ئاستىدا ئاشۇنداق گۇرۇپپىلارنىڭكى رولى سەل مۇھىمراق بولۇپ قالغان ئىدى. ئاشۇنداق گۇرۇپپىلاردا ھۆكۈمەتنىڭ ئوخشىمايدىغان ئىدارىلەردىن ئادەملەر كېلىپ، بىللە ئولتۇرۇپ پاراڭلىشىدىكەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئۆزى بىر ئىدارە بولماي، لېكىن بىر نەچچە ئىدارىلەرنى بىر يەرگە كەلتۈرۈپ، ئاشۇ يەردە ئىشلارنى بېجىرىپ، مەسلىھەت قىلىپ، كېيىن پارتكومنىڭ ئەڭ يۇقىرىدىكى ئىدارىغا، سىياسىي ئىدارىغا ئەۋەتىلىدىكەن. ئاشۇ يەردە شى جىنپىڭمۇ بار. ئەڭ ئاخىرىدا قانداق قىلىش كېرەكلىكنى، قانداق قىلماسلىق كېرەكلىكنى ئۇ بېجىرىدىكەن. لېكىن مەسلىھەتتە مەلۇماتلارنىڭ كۆپىنچىسى شۇ ئىشلەش گۇرۇپپىدىن كېلىدىكەن. لېكىن خىتاي مۇشۇنداق چوڭ دۆلەت بولغاندىن كېيىن، مەركەزدىن كېلىدىغان سىياسەتلەرنىڭ كۆپىنچىسى كەڭرىرەك بولىدۇ، بەك مەخسۇس ئەمەس. ئۇنى ئۆلكىلەرگە ئەۋەتىلگەندىن كېيىن، ئۆلكىدىكى سىياسەتچىلەر ئۇنىڭغا قاراپ، ئۆز ئويلىغىنىچە ئامال قىلىدىكەن. Xinjiang region, who ascribes the changes in the policy that occurred, that were sort of laid down in the 2014 work conference. He describes those specifically to Xi Jinping and goes into sort of some detail of the action that he took. So it's not just that, you know, of course, in that sort of centralized leadership, everything مېنىڭ دوكلاتىمدا بىر پارتىيە مەكتەپنىڭكى مۇئەللىمنىڭ گەپلىرى بار. ئۇ شى جىنپىڭ توغرۇلۇق مۇشۇنداق دەيدۇ. All of the Politburo except those members who are in charge of the five main municipalities. That just tells you that the party is saying to شى جىنپىڭ شىنجاڭغا بولغان، شەرقىي تۈركىستانغا بولغان سىياسەتكە كۆپرەك كۆڭۈل بۆلگەن ئىدى. كۆپرەك تىرىشقان ئىدى. ئۇنىڭغا كۆپرەك كونترول ئالغان ئىدى. شۇ گەپلەردىن بىلىمىزكى، شەرقىي تۈركىستاندا بولغان جىنايەتلەر چوقۇم شى جىنپىڭگە ئارتىش كېرەك، بېرىش كېرەك. چوقۇم شى جىنپىڭنىڭ گۇناھى بولىدۇ دەپ بىلىمىز. If the party, the Communist Party, leads everything, as Xi Jinping frequently assures us, then I think it's right to decide at what point responsibility, not just for the making the مېنىڭكى بىر مەسلىھەتىم بار. goes down to. ئەگەر I mean, given the way the party operates, given party discipline, et cetera, كوممۇنىست پارتىيە ھەممىسىنى كونترول قىلسا، to 95 million members, I think, in the June, sort of, as it were, figures that came out. You can't sanction and censor ئۇلار چوقۇممۇ جاۋابكار بولۇشى كېرەك. Make a great deal of sense. So you need to draw a line of where exactly you are senior, sufficiently senior in the پارتىيە بەك چوڭ بولىدۇ. مېنىڭچە ھازىر پارتىيە ئاساسلىرى 95 مىليون ئادەمگە يەتكەن ئىكەن. شۇلارنىڭ ھەممىسى جاۋابقا قىلدۇرمايمىز. Director level, as it were, department level, 局长, if you speak Mandarin, 厅长 is another 95 مىليون ئادەملەر جاۋابكار بولالمايدۇ ئاشۇنداق سىياسەتلەرگە. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دوكلاتىمدا قايسى شەخس كۆپرەك جاۋابكار بولۇشى كېرەك توغرۇلۇق ئانالىز قىلىدىكەن، قىلىدۇ. It's quite difficult, and I did some work on this to establish how many 局长, direct department level officials there are in China, or indeed in Xinjiang. And I think the best estimate that I came up with is around about 46. مەركەزدىن بىر خىل سىياسەت چىقىدۇ. كېيىن ئۆلكىلەردە ئۇ سىياسەت بەزىلەر، بەزى يەرلەردە بىر پروگراممىغا ئايلاندۇرۇشى مۇمكىن، باشقا يەرلەردە باشقا بىر پروگراممىغا ئايلىنىشى مۇمكىن. So you'd be looking at about 1,000 officials, perhaps, throughout Xinjiang, who are, I think, cannot escape blame for implementing the policy. A related question is, perhaps by way of clarification, can I ask how feasible would it be for these department level officials, if, let's say, there are 1,000 of them, مەسىلەن، شىنجاڭنىڭ ئىچىدە شۇ سىياسەتقا جاۋابكار بولۇش كېرەك ئادەملەرنىڭ سانى بەلكىم 1000 ئادەمدەك بولۇشى مۇمكىن. شىنجاڭ ئىچىدىكى 1000 ئەڭ يۇقىرى كادىرلار، ھۆكۈمەتنىڭ ئادەملىرى شەرقىي تۈركىستاندا بولغان جىنايەتقا جاۋابكار بولۇش كېرەك دەپ ئويلايمەن. 95 مىليون ئەمەس، لېكىن ئاز دېگەن 1000 ئادەم بولۇشى مۇمكىن. Democratic centralism, you can debate policy, but once it's formed, you have to carry it out. Otherwise, you will lose your position and quite likely get into far worse trouble than that as well. And since your position is everything in terms of health, wealth, and many other things, and I mean health because as a high-ranking official in particular, you will get better access to certain hospitals, et cetera. يۇقىرىدىن كەلگەن سىياسەت That's a very big disincentive. It's the end of your career. So it's quite difficult for these people قىلمىغان كادىرلار go against the central line. قىسمەتتىن بىكار قىلىنغان، بەلكىمۇ جازالانغان بولۇشى مۇمكىن. ھېچ بولمىسا ئىشتىن My final question is, how sure can you be that it is indeed official policy that crimes be committed, شۇنىڭ ئۈچۈن these crimes being merely permitted مەركىزىي ھۆكۈمەتتىن كەلگەن پارتىيەنىڭكى سىياسەتلەرنى ئىشلەتمەسلىك بەك قىيىن، بەك ئاسان ئەمەس بولىدىكەن. لېكىن مەركەزنىڭكى سىياسىتى جىنايەت بولسا، ئىنسانىيەتكە قارشى بولغان جىنايەت بولسا، ئۇنى كادىرلار قىلسىمۇ بولمايدۇ. ئۇ بىر خىل مەسىلە بولىدىكەن. ئۇلارغا قىيىن بولسىمۇ، شۇنى يېنىپ قىلسا جىنايەت بولىدۇ. They are condoned would be the lowest level, but possibly indeed encouraged to use their initiative in ensuring that the policy laid down from the centre is implemented in a خىتاينىڭ تارىخىغا قارىساق، ئاشۇنداق جىنايەت قىلغان ئادەملەرنىڭ كۆپىنچىسى جازىلانغان. مەركەزدىن كەلگەن سىياسەتنى قاتتىقراق ئىشلەتكەن ئادەملەر جازىلانمىغان، ھەتتا بەزىدە مۇكاپات بېرىلگەن. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا قارىسا، بەك يامان بىر خىل سىستېما كەلتۈرگەن بولغان ئىدى. سىزنىڭكى خىتايدىكى ۋاقتىڭىز توغرۇلۇق سۆزلەپ بېرەلەمسىز؟ بولىدۇ. مەن 2016-يىلغىچە بېيجىڭدا بولغان ئىدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن 2017دە، 2018دە ئىككى قېتىم بېرىپ، يىغىن قاتنىشىپ كەلگەن ئىدىم. Period, you might say, which I perhaps would date from when I went to the EU delegation in November 2000. ئۇنىڭدىن كېيىن مەن بارمىدىم. Came out from the Foreign Office posting in December 2000. چۈنكى ماڭا بىر خىل جەۋ، خەتەر بولىدىكەن. ھازىر مەن يازغان ماقالىلىرىمنى خىتايلار ياخشى كۆرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ماڭا بېرىش خەتەرلىك بولىدىكەن. لېكىن ئۇنىڭدىن بۇرۇن مەن بېيجىڭدا بەك كۆپ بولغان. ھەم چوڭ ئۆزگىرىشنى كۆرگەن. بولۇپمۇ شى جىنپىڭ پىرېزىدېنت بولۇپ قالغاندىن كېيىن. ئۇيغۇرلارنىڭكى ئىشلىرىنى بىرىنچى قېتىم قاتتىق ئۆزگىرىش بولۇۋاتقانلىقىنى كۆرگىنىم گىلەم بىلەن باغلانغان بولىدۇ. مەن گىلەملەر بەك ياخشى كۆرىمەن. ھەم شىنجاڭنىڭكى بىر نەچچە گىلەملەر مەندە بار. Yes, it does. And could you also talk about perhaps the officials around you? Were they a lot quieter than تۇيۇقسىز شىنجاڭدىن كېلىدىغان گىلەمچى. You've been going, I think it's 37 years, مەن بارىدىغان يەرگە كەلمەيدىغان بولدى. كېيىن ئۇنىڭكى كېلەلمەيدىغانلىقىنى بىلىۋالدىم. يەنە بىر سوئالىم بار. سىزنىڭكى ئاسىيادىكى خىزمەتداشلىرىڭىزدىن ئۆزگىرىشمۇ بولغانمۇ؟ ھە، بولىدۇ، ئەلۋەتتە ئۆزگىرىش بولغان. بولۇپمۇ شى جىنپىڭ چىققاندىن كېيىن. بۇرۇن بۇرۇن بەزى دىپلوماتلار، بەزى دوستلىرىم، خىتايلار بىزگە كۆپرەك دېموكراتىيە لازىم بولىدۇ دېگەن ئىدى. كېيىن شى جىنپىڭ چىققاندىن كېيىن ئۇنداق گەپلەر توختىدى. بۇرۇنمۇ ھۆكۈمەتنى تەنقىد قىلىدىغانلار خېلى بار ئىدى. كېيىن ھۆكۈمەتنى تەنقىد قىلىشقا پېتىنىدىغانلار ئانچە قالمىدى. بۇمۇ سىرتتا بولىدىغان خىتايلار And about the promotion of Party بار. Secretary Chen in 2016 from Tibet to Xinjiang. Can you سىرتتا تۇرۇۋاتقان خىتايلارمۇ ھازىر قورقۇپ كەتكەن ئىدى. بۇرۇن ئۇلار خېلى كۆپ تەنقىد قىلغان بولۇشى مۇمكىن ھۆكۈمەتنى، لېكىن ھازىر ئۇنىڭغا پېتىنالمايدىكەن. شۇنىڭدىن چوڭ ئۆزگىرىش، ھەقىقەتەن چوڭ بىر ئۆزگىرىش بولغان. I think what one can say is that Xi Jinping has, with considerable speed, I think, particularly چېن چۈەنگو تىبېتتىن شىنجاڭغا بارغاندا، شى جىنپىڭ بىلەن چوڭ بىر يىغىن ئاچقان ئىدى. ئۇ يىغىن توغرۇلۇق ئازراق سۆزلەپ بەرسىڭىز بولامدۇ؟ بولىدۇ. شى جىنپىڭ پىرېزىدېنت بولغاندىن كېيىن ئۆزىنى ياخشى كۆرىدىغان، ئۇنىڭكى كۆز قارىشى بىلەن كۆز قارىشىنى قوشۇلىدىغان ئادەملەرنى كۆپرەك كۆپرەك ئىدارىلارغا، بولۇپمۇ مۇھىمراق ئىدارىلارغا خىزمەتكە ئورۇنلاشتۇرغان ئىدى. چېن چۈەنگو ئۇنىڭدىن بىرى. ئۇنىڭكى چېن چۈەنگو تىبېتتە قىلغان سىياسىتى شى جىنپىڭغا ياقتى. So would he be subservient to the will of President Xi? مەسىلەن، I notice he's not in the Politburo تىبېتتە چېن چۈەنگو قولايلىق ساقچىخانىلارنى كەلتۈرگەن دىن كېيىن شى جىنپىڭ ئۇنى بەك ياخشى كۆرۈپ قالغان ئىدى. ئۇنداق بولسا، سىزنىڭچە چېن چۈەنگو قىلغان ئىشلار چوقۇم شى جىنپىڭنىڭكى قىلماقچى بولغان ئىشلارمۇ؟ But down at the Politburo, there are 25 members, and each of them will also be in charge of whether it's foreign affairs or economic matters or whatever. So, you know, Chen is to be one of the top جۇڭگودا بولۇۋاتقان، خىتايدا بولۇۋاتقان سىياسەتلەرنىڭ ھەممىسى None of the Politburo members are gonna go against the will شى جىنپىڭ بىلەن ئۇنىڭكى ئەڭ يېقىن بولغان گۇرۇپپىدىن كېلىدىكەن. Members of the Politburo Standing Committee are going to, I mean, they might have more license to argue a different case, but چېن چۈەنگو جۇڭگونىڭكى 25 ئەڭ كۈچلۈك ئادەملەردىن بىرى. Would they have been introduced in those standing committee meetings? لېكىن شۇ 25 ئادەملەرنىڭ ئىچىدە ھېچكىم شى جىنپىڭغا قارشى چىقمايدۇ. چوقۇم چىقمايدۇ ھەم چىقالمايدۇ. شى جىنپىڭ نېمە دېسە، شۇنى قىلىشقا تىرىشىدۇ. As a think tank or an academic, you get financial but other kudos, rewards, and خىتايدىكى سىياسەت قۇرۇلۇش ياكى بىر سىياسەت پروگرام كەلتۈرۈش بەك مۇرەككەپ بىر جەريان بولىدىكەن. ئۇنىڭ ئىچىگە زىيالىيلار، سىياسەتچىلەر، ھەر خىل ئادەملەرنىڭكى ئىشلىرى چىقىدۇ. ئۇ جەرياننىڭ ۋاقتىمۇ بەك ئۇزۇن بولۇشى مۇمكىن. And policy interest, whether that's, you know, economic or cultural or religious or whatever. I mean, again, if you, as I copied in the paper, شۇنىڭغىمۇ مەن بايا سۆزلەپ بەرگەن ئىشلەش گۇرۇپپا بەك مۇھىم بولىدۇ. All those people will be contributing to policy. But as I said at the start, it's سىياسەت، سىياسىي پروگراممىلار لايىھەلەش، قۇرۇلۇش ھەم ئەمەلگە كەلتۈرۈش ئۈچۈن. And a whole range of thinkers, but ultimately that has to be condensed into a set of policy recommendations which will be considered by the Politburo Standing Committee, the Politburo. مەسىلەن، شىنجاڭدا بىر سىياسەت كەلتۈرۈش ئۈچۈن ما شىنجاڭ ئىشلەش گۇرۇپپىنىڭ ئادەملىرى قوشۇلۇشى كېرەك. ئاندىن بىڭتۈەننىڭكى يۇقىرى ئەمەلدارلارمۇ، ماقۇل بولۇشى كېرەك. ئاندىن چوقۇم شى جىنپىڭمۇ ئۇنىڭغا، ئۇنى قوللىشى كېرەك. I would hesitate to use the word stamp of approval because, of course, obviously there is a stamp of approval. I mean, the document's gone out. But that phrase tends to suggest, might suggest to people that the inputs from the top level people are minimal. "Oh, well, we're ready. Yeah, that seems fine. Yeah, go ahead." That's not the message conveyed, for instance, by the party school professor who, being from the party school in Xinjiang and party schools ئۇنداق بولسا، بىر سىياسەت كەلتۈرۈش ئۈچۈن چوقۇم ئەڭ يۇقىرىدىكىلەر ماقۇل بولۇشى كېرەك، شۇنداقمۇ؟ شۇنداق، لېكىن ئۇلار ماقۇل بولۇشتىن باشقىمۇ، ماقۇل بولۇش بىلەن تۈگىمەيدۇ. ئۇلارمۇ ئۆزى شۇ سىياسەت كەلتۈرۈش ئۈچۈن، لايىھەلەش ئۈچۈن، قۇرۇلۇش ئۈچۈنمۇ كۈچ چىقارغان بولۇشى مۇمكىن. مەسىلەن، شىنجاڭدىكى ئىشلار ئۈچۈن مەن بايا دېگەن ئادەمنىڭ دېيىشىچە، شى جىنپىڭ بەك كۆپ كۈچ چىقارغان. شۇنىڭ ئۈچۈن ئۇ چوقۇم ئۇنىڭغا بىردىنبىر مۇھىم جاۋابكار بولۇشى كېرەك. شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان جىنايەتلەر شى جىنپىڭنىڭ گۇناھى بولىدۇ. Xinjiang Party Secretary Chun, and those from the UK and countries in the EU exclude him. How do we interpret this exclusion of Chun from that list in UK and countries in ما ئېمبارگولار توغرۇلۇق گەپ قىلساقچۇ، ئامېرىكا بىلەن ئەنگلىيە، ياۋروپانىڭكى ئېمبارگولارى ئوخشىمايدۇ. ئامېرىكىنىڭكى چېن چۈەنگونىمۇ ئېمبارگو قىلىدۇ. EU، ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئەنگلىيە ئۇنى ئېمبارگو قىلمىدى. ئۇ نېمىشقا بولىدۇ؟ ئۇ پەرق نەدىن كېلىدۇ؟ ئۇ بەلكىم چۈنكى ئامېرىكا ئەڭ كۈچلۈك بولغاندىن كېيىن ئۇلار نېمە قىلماقچى بولسا قىلالايدۇ. لېكىن ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئەنگلىيە wants to impose in our trade, investment, education, tourism, climate change and city and services are exaggerated. سەل ئېھتىيات بىلەن مېڭىش كېرەك ئىكەن. As to how much you value your values. Well, I speak as a layperson 'cause I'm not an expert on China, but I can say that from the outside, the more powerful China has got through trade, the more brutal it appears to be with its own people and ئۇنى چۈشەنگىلى بولىدۇ، چۈنكى خىتاينىڭ تەھدىت بار، ئۇنىڭمۇ، ئۇنىمۇ ئەمەلگە قىلدۇرۇشى مۇمكىن. لېكىن شۇنداق بولسىمۇ، بىز ئۆزىمىزنىڭكى قىممەت قاراش تەرەپتە تۇرۇشىمىز كېرەك. Turkey, these are the kind of economically powerful countries after the US and the EU, and perhaps, you know, it's all ئۇنداق بولسا، مەن سىزدىن بىر نەرسىنى سورىماقچى. جۇڭگو بىلەن خىتاي بىلەن يەنە تىجارەت قىلماي، باشقا دۆلەتلەر بىلەن كۆپرەك تىجارەت قىلساقچۇ؟ بىز نېمە ئۈچۈن ئىرقىي قىرغىنچىلىق قىلغان دۆلەت بىلەن يەنە تىجارەت قىلىۋېرىمىز. نېمىشقا شۇنداق قىلىمىز؟ In this paper, not connected with Xinjiang, I made the case why we don't need to be so سىزنىڭ سوئالىڭىز بەك مۇھىم بولدى. ئېمبارگو قىلىش ياكى قىلماسلىقىڭىز، مەسىلەن، بىر دۆلەت بولسىڭىز، چوقۇم سىزنىڭكى قورقۇش بىلەن باغلانغان بولىدۇ. مېنىڭچە، بىز جۇڭگودىن قورقمىساقمۇ بولىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، ئۇلار بىلەن پۈتۈنلەي تىجارەت قىلىشنى توختىساقمۇ بولمايدۇ. يەنە خىتاي بىلەن تىجارەت قىلىشنى داۋاملىشىمىز كېرەك. To return back to the paper, there's a meeting in 2020 by the Central Xinjiang Work Forum, and you بىز خىتايدىن قورقمىساقمۇ بولىدۇ. Why the other two before that came, emerged as a response to something. Why did this one emerge within, you know, what was important between 2017 and 2020 that led to the significance of this forum? Actually, I think if anything, the 2014 meeting 2020-يىلدا يەنە چوڭ بىر يىغىن بولدى شىنجاڭ ئىشلەش گۇرۇپپىدا. ئۇ بەك مۇھىم يىغىن بولدى دېدىڭىز. Pursued by Hu Jintao. The 2020 meeting, I think, is likely to have been much more about ئۇ نېمىشقا شۇنچىلىك مۇھىم بولدى؟ مېنىڭچە، 2014-يىلنىڭكى يىغىنى ئەڭ مۇھىم بولغان يىغىن ئىدى. 2020-يىلنىڭ يىغىنى چوڭ جەھەتتىن كۆپ بىر نەرسىنى ئۆزگەرتمىدى. لېكىن 2014-يىلنىڭكى يىغىنى ھەممە ئىشلارنى قەتئىي ئۆزگەرتتى. The full, you know, they don't publish the full material. So 2020-يىلنىڭ يىغىنىدىن قانداق نەتىجە چىققان؟ ئۇلار نەتىجىسىنى نەشر قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى ئېنىق بىلمەيمىز. Thank you very much. لېكىن مەن ئاڭلىغان سۆزلىرىمدىن Members of the Central Xinjiang Coordination Small Group. In that list, I don't see any شۇ يىغىندا چوقۇم داۋاملىشىمىز كېرەك دېگەن گەپ چىققان ئىدى. Detention centers and, yeah, those are the main شۇنىڭ ئۈچۈن Can you highlight which of the figures? شەرقىي تۈركىستانغا بولغان سىياسەت مۇ داۋاملىشىۋاتىدۇ خىتاي ھۆكۈمىتى. سىزدىن پىلانلىق تۇغۇت توغرۇلۇق بىر ئىشنى سورىماقچىدىم. And I think the point about that is, and the thing I would really like to emphasize سىز مۇشۇ يەردە بىزگە بەرگەن تىزىملىكتە پىلانلىق تۇغۇتقا مەسئۇل بولغان ئادەم يوق تۇرىدىكەن. بىزنىڭ تىزىملىككە بەلكىم تولۇق بولماسلىقى مۇمكىن. Good use of open sources produce some very extraordinary material. And if someone would put in the resources to do that, I think it would be possible to draw up a much more authoritative list of who sits on that work committee. And I think it should be done. Thank you. ھازىر توردىكى ماتېرىياللارغا قارىساق، بەك كۆپ نەرسە بىلگىلى بولىدۇ. مېنىڭچە، ئازراق پۇل چىقىرىپ، كىم مەسئۇل بولغان ئىكەنلىكىنى بىلىۋالغىلى بولىدۇ. مېنىڭچە، شۇنىڭ ئۈچۈن پۇل چىقىرىش كېرەك. President Xi has committed, is committing, has approved the commission of either genocide and or مۇشۇ سوت ھېچكىم مەسلىھەت بەرمەيدۇ، مەسلىھەت بەرمەيدۇ. مۇشۇ سوت راست بولغان ئىشلارنى بىلىش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. We are very grateful to you for your assistance. On how you instruct مۇشۇ سوت and mass crimes in نىڭكى نىيىتى there may be at least the following three alternatives. شى جىنپىڭ One is mind reading. ئىرقىي قىرغىنچىلىق قىلغانمۇ، قىلمىغانمۇ؟ And others worked to or towards Hitler. They worked out what he wanted and they did it. يا Another method is invisibility of control. So in ئىنسانىيەتكە قارشى بولغان جىنايەتلەرنى قىلغان، قىلمىغانمۇ؟ had organized extra judicial criminality, but they managed to hide the traces. So you couldn't see the lines, but they actually existed. But in the PRC, we've been told, and you've rather helped us with this, ئاشۇنداق ئىش قىلغان بولسا، organized state with such a complexity of ئۇنى يوشۇرىدىغان بىر نەچچە ئۇسۇللار بار. You can't do either of those things. You either agree something should be done and do it, or it doesn't get done. Is that roughly right? لېكىن خىتاي شۇنچە مۇرەككەپ ھەم چېشىلگەن يەر بولغاندىن كېيىن، ئاشۇنداق ئىشلارنى، ئاشۇنداق مەقسەتلەرنى يوشۇرغىلى بولمايدۇ، شۇنداقمۇ؟ ئۇ چوقۇم ئېنىق يېزىلغان بولۇشى كېرەك، شۇنداقمۇ؟ بىر يەردە ئېنىق دېيىش كېرەك، شۇنداقمۇ؟ شۇنداق. مەسىلەن، Decision making in the PRC is very لاگېرنىڭكى for things that we in our societies would delegate لاگېرنىڭكى ئاساسلىق No, that's not the general trend. فۇنكسىيەسى ھەم ئاساسلىق لايىھەلىشى بۇرۇندىن باشلاپ بار بولۇشى كېرەك، بىر قەغەزدە بولۇشى كېرەك، ئۇنى پىلانلىغان بولۇشى كېرەك، ئۇ ئۆزلۈكتىن كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق پىلانلار چوقۇم بىر يەردە بار بولۇشى كېرەك دەپ ئويلايمەن. Could accurately reflect reality. In many cases, yes, but you could also say that this wouldn't continue to be done with President Xi's disapproval. بىر نەچچە گۇۋاھلىقلارنىڭ دېيىشىچە، بۇ ئىشلار شى جىنپىڭنىڭكى قوللانغانلىقى بولمىسا قىلغىلى بولمايدۇ. ئۇنداق دېسىمۇ بولىدۇ، لېكىن تېخىمۇ توغرا دېيىش ئۇسۇلى مۇشۇنداق بولىدۇ. ئاشۇنداق ئىشلار شى جىنپىڭ قوللانمىسا، داۋاملىشىپ تۇرالمايدىكەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ ھازىر داۋاملىشىپ تۇرۇپ تۇرغاندىن كېيىن، There's a rather discredited or much discredited quotation from Hitler. تۇرۇپ تۇرغاندىن كېيىن، ئۇ چوقۇم شى جىنپىڭنىڭ قوللىشىغا ئېرىشكەن بولۇشى كېرەك دەپ ئويلايمەن. There are many means by which a systematic and comparatively painless extinction of undesirable races can be attained, at any rate without blood being shed. Now, one of the things we may have to consider as a tribunal, whether there is an intention گىتلېر بەزى ئادەملەرنىڭ دېيىشىچە مۇشۇنداق دېگەن. not all of it by, or any of it by the shedding of blood. That may be the sort of thing we are بىر مىللەتنى يوقىتىش ئۈچۈن that would have to be expressed, not in those terms, of course. It would have to be expressed in whatever the terms were, but it would not be something قان تۆكمىسەكمۇ بولىدۇ. بىر مىللەت يوقىتىشنىڭكى بىر نەچچە ئوخشىمايدىغان ئۇسۇللار بولىدۇ، دېگەن ئىدى. بىز مۇشۇ يەردە خىتاينىڭكى رەسمىي It's the principle, it's not the comparison. And for that reason, although I think the conditions in Xinjiang do meet the UN definition of genocide, ئىرقىي قىرغىنچىلىق قىلغانمۇ؟ مېنىڭچە، گىتلېرنى تىلغا ئالمىساقمۇ بولىدۇ. ناتسىستلارنى تىلغا ئالمىساقمۇ بولىدۇ. مېنىڭچە، Yeah, but again, if you look at what Xi Jinping says and has said, this whole business of blood is, it's مېنىڭچە، one has to choose one's words extremely carefully. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قانۇنىغا قارىساق، شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىشلار ئىرقىي قىرغىنچىلىق بولۇشى مۇمكىن. مېنىڭچە بولىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، مېنىڭچە ئۇ گەپنى ئىشلەتمەي، ئىنسانىيەتكە قارشى بولغان جىنايەت دەپ چاقىرساق، مېنىڭچە توغرىراق بولىدۇ. ئۇنىڭدا ھېچ گەپ يوق. ئىرقىي قىرغىنچىلىق دېگەن گەپنىڭكى بىر نەچچە چۈشىنىشى بار. Off the top of my head, I can't remember the name of the Chinese scholar. I'm getting old. But I think that sums up his approach, you know, بىر نەچچە چۈشىنىشلىرىچە شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىشلار بەلكىم ئىرقىي قىرغىنچىلىق بولماسلىقى مۇمكىن. لېكىن ھەر قانداق چۈشىنىش بولسىمۇ، چوقۇم ئىنسانىيەتكە قارشى جىنايەت بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى ئىشلەتسەك، مېنىڭچە ياخشىراق بولىدۇ. ئۇنىڭ بىر پارچىسى بىر مىللەتنى يوقىتىش ئۈچۈن ئۇنىڭ تارىخىنى يوقىتىش كېرەك دەيدىغان گەپ بار. مېنىڭچە، ھازىر خىتايلار كوممۇنىست پارتىيەسى ئۇيغۇرلارنىڭ تارىخىنى يوق قىلىۋېتىدۇ. مېنىڭچە، ئۇ بەك ئېنىق بولىدۇ. I must be as short as I can be with your very interesting answers. If you can achieve an objective by a range of things, and you articulate the range of things, but you don't actually articulate the central objective, would it be fair for those looking at these matters to infer the central objective by his articulated support for or instruction for all the other things? Yes, but I think he, in a sense, he has articulated the objective. It is to produce كەچۈرۈڭلار، مېنىڭكى يۇتۇبۇم توختاپ قالدى. And that implies that the sorts of cultures and religions and way of life سەل تۇرۇڭ. must disappear, otherwise it's not Chinese. Forcing the merging of nations, which might happen naturally in a peaceful society, but forcing it by such things as the detention centres, forced abortions, removal of language, separation of children from parents. Now, if you do all those things, you force a merging of nations. You achieve arguably a genocidal objective. And why shouldn't that be stated in the world? مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە. How would I state it? Sorry, you can come back at me and say, "Come on, come down." But at the point, one point I think I'm sure plenty of other people have made it, that ethnic policy in the old days was extinction ئىرقىي قىرغىنچىلىق. via economic development. After all, بولمامدۇ؟ Once the Uyghurs or the Tibetans or whoever it is are better educated, and there's always a very strong line of being patronizing and they're backward, they're primitive, and all that. Once they've been educated, once they get wealthy, then all this business of, you know, autonomy or خىتاينىڭ whatever, بۇرۇنقى it'll just fade away because they will gradually, and there were measures سىياسىتى indeed to speed that up. What Xi Jinping's done is ئۇيغۇرلار، تىبېتلارنى he's not patient enough to allow that. پۇل بىلەن، Maybe he just, I don't know, I'm not in his mind. ئوقۇش بىلەن Maybe he despairs that actually it would eventually happen. ئاسسىمىلياتسىيە قىلماقچى بولغان. Everything up through the sorts of measures لېكىن ئۇنىڭغا ۋاقىت كەتتى. outlined. So it's always dangerous to say what's شى جىنپىڭ Xi Jinping's head. But we need to know. ئۇنى ساقلىيالماي، But no, why good luck? ھەممىسىنى كىچىكرەك قىلماقچى ئىدى. مەن ئۇنىڭ ئىچىدىكى I want you to tell us, please, can we do that by an inferential process, looking at all the things that you've explained to us, will accelerate by force that which has not and may not happen by natural process? مەن ئۇنىڭ بېشىدا بولغان نىيەتلەرنى بىلمەيمەن. لېكىن بىز ئۇنى بىلىشىمىز كېرەك. And it will not convince others. And it will always be deniable until there's a smoking gun or a smoking document. And even then, they're probably quite careful in the documents always to have some degree of ئۇنىڭ قىلغان ئىشلارغا قاراپ، Well, let's come to that, but after one بىر further question, نىيەت matters of form. بار ئىكەنلىكىنى ئانالىز قىلىپ چىقارساق، بەزىلەر ئۇنىڭغا قاراپ ماقۇل دېيىشى مۇمكىن، لېكىن باشقا بىر نەچچىلەر ئۇنى قوبۇل قىلالماسلىقى مۇمكىن. Seriously to consider genocide allegations because of their commitments to act under Article 1 of the Genocide Convention, aren't they? It's not, it shouldn't be dodged. No. And in our country, it is being dodged by a protocol that means the government can never make its mind up. Yeah. Right. بىزنىڭ خەلقئارا قانۇنىمىز بويىچە ھەممىمىزنىڭ ھۆكۈمەتلىرى شۇ سوئال سورىشى كېرەك. Some complete, some incomplete, and who knows what's lurking around in ئۇ رەسمىي ئىرقىي قىرغىنچىلىق بولسا، ھەممىمىزنىڭ ھۆكۈمەتلىرىمىز چوقۇم ئۇنى توختىتىشقا تىرىشىش كېرەك. And I don't know if you know, we've asked the Foreign Office by a Freedom of Information request for whatever material they may لېكىن كۆپىنچە ھۆكۈمەتلىرىمىز ھازىرغىچە ئۇ سوئالنى سورىمايدىكەن. If a cache of materials relating to this were available, would it be the sort of بىز ئەنگلىيەنىڭ ھۆكۈمىتىدىن نېمە ئۈچۈن ئۇلارنىڭكى قانداق ماتېرىيال بار ئىكەنلىكىنى، ئىشلارنى ھەم جىنايەتلەرنى بىلىش كېرەك. ھەم ئۇنىڭغا قوشۇلۇش كېرەك. بولمىسا ئۇ داۋاملىشىپ تۇرالمايدۇ. Top 10, one imagines. I mean, I don't know, but it'll be a very important policy that he will have to consider. Is it conceivable بىر ئادەمنىڭ كاللىسىنىڭ ئىچىگە كىرەلمەيمىز. شى جىنپىڭنىڭ كاللىسىنىڭ ئىچىگىمۇ كىرەلمەيمىز. لېكىن سىز دېگەن كونترول سىياسىي تەشكىلات سىستېمىغا قارىساق، ۋە شىنجاڭنىڭكى مۇھىم ئىكەنلىكىگە قارىساق، Is it not legitimate to adduce or infer his involvement and probably his direction? I think it's quite inconceivable. I mean, سىزنىڭچە، and in the paper about the work conferences. I mean, if you sit through a work conference, شى جىنپىڭ شۇ جىنايەتلەر توغرىلىق بىلمىگەن يا قوشۇلمىغان ئىمكانىيەت بارمۇ؟ Communist Party legitimizes itself, not through the ballot box, obviously, but through a number of legitimacies of which, you know, I would and have in various papers talked about six of them. But one of them, and apart from the economic prosperity, which is highly important. مېنىڭچە، ئۇ ئىمكانىيەت ناھايىتى تۆۋەن بولىدۇ، يوق دېيەرلىك. ئۇ چوقۇم بىلگەن بولۇشى كېرەك. چوقۇم بىلىدۇ. Only the Communist Party has managed to return to China those bits which it lost at various parts of its history, very often through the semi-colonial attacks of foreign powers. So, you know, all the time they're going on about, "We've got back Xinjiang, we've got Tibet, we've got Hong Kong." كومپارتىيەنىڭكى تەشۋىقاتقا قارىساق، South China Sea, we're getting Taiwan. In that context, ئۆزىنى ماختايدىغان بىر نەچچە يەرلەر بار. The idea of not controlling Xinjiang, of risking that it might ئۇنىڭدىن بىرى break away or influence other parts in their behavior. زېمىنغا باغلانغان بولىدۇ. پارتىيەنىڭكى دېيىشىچە، ئۆزىلا. No, it's got to be up there on his desk. Big time, I'd say. خىتاينىڭكى بۇرۇن يوق بولۇپ كەتكەن زېمىنلارنى قايتىپ ئالالايدىكەن. ھەممە زېمىننى رەسمىي ئۆزىنىڭكى دېيىشىچە رەسمىي بولغان خىتاينىڭ زېمىنىنى كەلتۈرۈش ئۈچۈن پارتىيە لازىم بولىدۇ ھەم شى جىنپىڭ لازىم بولىدۇ ئۆزىنىڭكى دېيىشىچە. ھەم ھۆكۈمەتنىڭكى تەشۋىقاتىنىڭكى دېيىشىچە. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئىشلارنى چوقۇم بىلىدۇ. ھەم مەسئۇل بولىدۇ. Make suggestions if you're brave, and eventually, if things aren't going well with the policy, they might be listened to, and the policy would then change. But it would have to سىز ھازىرمۇ 1000 ئادەملەر توغرۇلۇق پاراڭلاشتىڭىز بايان. شىنجاڭدىكى 1000 ئەڭ يۇقىرى كادىرلارنىڭكى Xi Jinping himself has been railing against مەسئۇلى، the tendency of cadres throughout China جاۋابكارلىقى بولۇشى كېرەك دېدىڭىز. شۇ 1000 ئادەملەرنىڭكى سىياسەتكە قارشى تۇرىدىغان قانداق پۇرسەتلەر بولغان يا بولمىغان؟ Well, here we are in a much more sensitive area, and you're going to change پارتىيەنىڭكى بىر سىياسەت چىقىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭغا قارشى تۇرۇش بەك خەتەرلىك بولىدۇ. يۇقىرى كادىر بولسىڭىزمۇ، چوقۇم شۇ سىياسەت بىلەن مېڭىشىڭىز كېرەك. بولۇپمۇ شى جىنپىڭنىڭكى ئاستىدا. Presentation to us as saying it is likely to be left to history to record their guilt more fully. ئۇنى تەنقىد قىلىش ياكى ئۇنىڭغا قارشى تۇرۇش بەك خەتەرلىك بولىدۇ. Xi Jinping wants to take over the world and certainly around Asia as many as he can. ئۇنىڭغا بەك So are you really saying that if he باتۇرلۇق كېرەك بولىدۇ. fails in Xinjiang, سىزگە كۆپ رەھمەت. disappears, and therefore he's got to do everything he can to make sure that whatever the directive was for Xinjiang to take place, and that they actually do. سىزنىڭكى دوكلاتىڭىزدا رەسمىي كىمنىڭ گۇۋاھلىق بولغان، رەسمىي قانداق بولغانلىقى كېيىنرەكلا تارىخچىلار بىلىۋېلىشى مۇمكىن. سىزنىڭچە، شى جىنپىڭ شىنجاڭدا ئۆزىنىڭكى سىياسىتىنى داۋاملاشتۇرۇپ قىلالمىسا، ئۆزىنىڭكى كۈچى چۈشەمدىكەن؟ And sorry, does that answer your question? ئۇنداق دېسەك بولىدۇ. شى جىنپىڭنىڭكى ئېنىق بىر نىيىتى بار. نىشانى جۇڭگو مېڭ دېگەن خىتاي چۈشى دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى قىلالمىسا، چوقۇم كۈچى چۈشۈپ كېتىشى مۇمكىن. Power and blood and claws. I don't know if you've ever seen a panda, they're thoroughly vicious creatures. And it would be very dangerous for him. بۇ سىزنىڭ سوئالىڭىزغا جاۋاب بولغانمۇ؟ مەنمۇ بەك ئېنىق دېيەلمەيمەن. The ways he legitimizes himself, and I believe there are six ways, but if enough goes wrong in enough of those, مېنىڭچە، شى جىنپىڭ unseated, it would be very deleterious to health and wealth. ئۆمۈرلۈك دىكتاتور بولغاندىن كېيىن ئۇ چۈشەلمەيدۇ، شۇنداقمۇ؟ Aggressive and ruthless in maintaining power, and whatever that means when it translates into policy, or he perceives it to mean. Thank you. Sabi, I'm going to allow Mr. Witt one question. So hang on. Sure. And Mr. Abraham wants one as well. شى جىنپىڭ چۈشۈپ كەتسە، ئۇنىڭغا ئۆزىگە بەك خەتەرلىك بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دوكلاتىمدا ئالتە خىل ئۆزىنى ماختايدىغان ئۇسۇللار بار. ئۇلارنىڭكى بىر نەچچىسى يوق بولۇپ كەتسە، چۈشۈپ قالسا ئۆزىگە بەك Goings on of this committee. And indeed, a couple of days ago, Zhao Lijian, the Ministry of Foreign Affairs spokesman, attacked you lot and us lot for holding this, I can't remember, in fairly uncomplimentary terms, I seem to remember. Was that Saturday? I can't remember. So, بىر نەچچە كۈندىن بۇرۇن they know what's going on, and the ئەنگلىيەدىكى propaganda department will be working overtime to negate anything that comes out. خىتاينىڭ دىپلوماتى بىزنىڭكى ئىشلار توغرۇلۇق گەپ قىلغان ئىدى. And I've no doubt ئۇ بىزنىڭ قىلغان ئۇيغۇر ترىبيۇنالنى تەنقىد قىلغان ھەم قارشى تۇرغان. سىزنىڭچە، ئەنگلىيەدىكى بىر خىتاي دىپلومات ئۇنى قىلسا، شى جىنپىڭ شۇنى توغرۇلۇقمۇ خەۋەر تاپامدۇ؟ مېنىڭچە، ئەلۋەتتە خەۋەر تاپىدۇ. ئەلۋەتتە بىلىدۇ ئاشۇ ئىشلار توغرۇلۇق، مۇشۇ يەردە بولۇۋاتقان ئىشلار توغرۇلۇقمۇ خەۋەر تاپقان بولۇشى كېرەك خۇدايىم. And you are bringing unwanted publicity to what is going on. This needs to be cauterized. شۇنىڭ ئۈچۈن ئۇلار گەپ قىلىدۇ، يەنە باشقا يىغىنلار، ئىش ئېچىپماڭلار، ئاچماڭلار دەپ. Are often reiterated, confirmed at a local level, particularly by بىزلەرگىمۇ، بىزگىمۇ تەھدىت سېلىشى مۇمكىن. I'm just trying to understand that, is that process of instruction, confirmation, شەرقىي تۈركىستاننىڭ ئىشلىرى بەك مۇھىم، designed for internal بەك party discipline ئېغىر that ئىشلار بولىدىكەن. Pronouncements and instructions are obeyed throughout the hierarchy, or is that really a confirmation by local leaders that we have faithfully سىز بايا دېدىڭىزكى، شى جىنپىڭنىڭ سىياسەتلىرى ئالدى بىلەن مەركىزىدىن ئۆلكىلەرگە بارىدۇ، ئانىڭدىن كېيىن ئۆلكىلەردىن يەنە مەركەزگە مەلۇمات قايتىدىكەن. The risk taking is not very high at the moment. And ئۇ كونترول قىلىش ئۈچۈنمۇ ياكى باشقا بىر ئىش ئۈچۈن بولىدۇ؟ Wouldn't want to take that risk. So, I mean, I'm not quite sure what I guess my question is قوبۇل قىلىش بىلەن باغلانمىغان. There might be two intents to the policy. One might just تۆۋەندىكىلەر يۇقىرىدىكىلەرنىڭ مەسلىھەتنى ئاڭلىسا، سىياسەتنى كۆرسە، ئۇنى چوقۇم قىلىشقا تىرىشىدۇ. ئۇنى ئۆزى ياقتۇرمىسىمۇ قىلىش كېرەك. Some of which might be implied what you're required to do at a local level, and therefore the local response is to say, "We've done this fully as we understand it." ئۇنداق بولسا سىزنىڭچە؟ Aspects there that are difficult to separate out. Yes, I mean, central policy is and cannot ياكى كۆز قاراشلارنى ئاڭلىمامدۇ؟ مەركىزى ما تۆۋەندىكىلەرنىڭ county or township level. So by necessity, officials in the region will have to interpret and implement as they think that the centre's intention is. If they get it wrong, they'll get it in the neck. چوڭ جەھەتتىن قارىساق، چوقۇم سىياسەت مەركىزىدىن يۇقىرىدىكى ئۆلكىلەرگە ئېۋېتىلگەن بولىدۇ. لېكىن ئۇ پەقەتلا چوڭ جەھەتتىن. لېكىن تەپسىلىيرەك بولغان سىياسەتلەرنىڭكى رەسمىي ئادا قىلغان پروگراممىلار يۇقىرىدا بېجىرگىلى ۋاقىت ھەم ئۇلارنىڭكى بىلىمى يوق. شۇنىڭ ئۈچۈن چوڭ جەھەتتىن مەركەزدىن ئۆلكىلەرگە بارسا، ئاشۇ كادىرلار ئۇنى كۆرۈپ، ئاندىن تەپسىلىيرەك ئىشلارنى لايىھەلىشىپ، قۇرۇلۇشىپ بېجىرىدىكەن. Very much for coming and giving evidence. Sometimes I think thought that those who've ever been in government بەزىدە مۇشۇنداق ئىشمۇ بولىدۇ. مەركەزدىن كەلگەن سىياسەت بەلكىم ئانچە قاتتىق بولمىسا، تۆۋەندىكىلەر ئۇنى قاتتىقراق قىلىپ سالسا، يۇقىرىدىكىلەرمۇ بەزىدە گەپ قىلماسلىقى مۇمكىن. Evidence is now over, and for the rest of us, Mr. Hamid, Mr. Sabi is going to tell us how much lunch we've got. Thank you. Thank you very much. Mr. Chairman, can we have a break until 2 o'clock at sharp for lunch? I guess. ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى تەكرار خەيرلىك بولسۇن. مەن پەرھات يۇرۇنقاش. ئەزىز قېرىنداشلار، ھازىر بىز سىلەرگە خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى 9-ئاينىڭ 10-كۈنى لوندوندا باشلانغان ئىككىنچى قېتىملىق سوتى ئۆتكۈزۈلۈۋاتقان چۇرچىل ھاۇس سارىيىدىن نەق مەيداندىن بۇ پروگراممىنى سىلەرگە تەقدىم قىلىۋاتىمىز. ئەزىز قېرىنداشلار، بۇ خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى ئىككىنچى قېتىملىق سوتى مانا بۈگۈن ئەڭ ئاخىرقى كۈنىگە قەدەم قويدى، تۆتىنچى كۈنى. چۈشتىن بۇرۇنقى قىسمى ئاخىرلاشتى. ھازىر چۈشلۈك دەم ئېلىش چىقتى. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، سىلەر بىلەن بىر دىدارلىشايلى، بىراز سۆھبەت قىلايلى دېدۇق. بۇ يەردە ئەزىز قېرىنداشلار، ئەتىگەندىن ياق بىر قانچە قېتىم سىلەرگە كەينى-كەينىدىن سىلەردىن ئۆزۈر سوراش مەجبۇرىيىتىنى ھېس قىلدۇق. چۈنكى بۇمۇ بىزنىڭ قولىمىزدىن كەلمەيتتى. ئەزىز قېرىنداشلار، ئەتىگەندىن ياغى بەزى تېخنىك سەۋەبلەردىن ئىنتېرنېت باغلانتىسى، ئۇلانمىسى ئۈزۈلۈپ كەتكەنلىكى ئۈچۈن قىسقا بىر ئارا بۇ پروگراممىمىز ئۈزۈلۈپ قالدى. بۇ مۇناسىۋەت بىلەن سىلەردىن ئەپۇ سورايمىز، ئەزىز قېرىنداشلار. چۈنكى بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭكى تارقىتىۋاتقىنى بۇ ھېلىقى ئۇلانما ئارقىلىق تارقاتمىدۇق بىز. باشقىلارنىڭكىنى ئۇلاپ تارقىتىش ئەپ بارمىدۇق. پەقەتلا مۇشۇ نەق مەيداندىن، مۇشۇ سوت ئۆتكۈزۈلۈۋاتقان زالدىن، نەق مەيداندىن بۇ سىلەرگە بۇ پروگراممىنى تەقدىم قىلىۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار. چۈنكى خىتاي خاككەرلىرى مەيلى بۇ خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى بۇ تور بېتىگە ناھايىتى ئېغىر دەرىجىدە ھۇجۇم قىلغان، ھەتتا پالەچ ھالغا چۈشۈرۈپ قويغان. شۇنىڭ ئۈچۈن بۇ سوت ئېچىلىدىغان چۇرچىل ھاۇس سارىيى بىخەتەرلىك بۆلۈمى بۇ يەردە ئىنتېرنېت باغلانتىسىنى، سىملىق ئىنتېرنېت ئۇلانمىسىنى كېسىۋېتىشكە مەجبۇر بولغان. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى سىرتتىن ئەكىرىدىغان كومپيۇتېرلىرىمىزنى، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ ئۈسكۈنىلىرىنى بۇ يەرگە ئەكىرىشكە يول قويمىدى بىخەتەرلىك نۇقتىسىدىن. ئۇنىڭ ئۈچۈن بىز يەنە بۇ سوت ئۆتكۈزۈلىدىغان زالنىڭكى تېخنىك بۆلۈمىدىن بۇ كومپيۇتېر ئۈسكۈنىلەرنى باشقىدىن كىرالاشقا مەجبۇر بولدۇق. ئۇ پۈتۈن پروگراممىلارنى باشقىدىن يۈكلەشكە مەجبۇر بولدۇق. ھەر كۈنى بىخەتەرلىك نۇقتىسىدىن بۇ ئىنتېرنېت باغلانمىسىنىڭكى كىرىش نومۇرى ھەر كۈنى ئۆزگىرىپ تۇردى. بۈگۈن ئەتىگەنمۇ بىراز بۇنى ئۇلاش جەريانىدا، يېڭىدىن ئۇلاش جەريانىدا بىراز مەسىلە چىقتى. ئارىلىقتىمۇ مەسىلە چىقتى. بۇ سەۋەبتىن بۇ بىزنىڭ قولىمىزدىن كەلمەيدىكەن. بۇ مۇشۇ چۇرچىل خاۋس سارىيىنىڭكى، سوت ئۆتكۈزۈۋاتقان ساراينىڭكى تېخنىك خادىملىرى بىلەن مۇناسىۋەتلىك بىر ئىش. شۇنداق بولسىمۇ، ئەزىز قېرىنداشلار، بىز سىلەردىن تەكرار، تەكرار ئۆزۈر سورايمىز. مېنىڭچە، بۇنىڭدىن كېيىن بۇ مەسىلە تەكرارلانماس دەپ ئويلايمەن. ئەزىز قېرىنداشلار، مانا بۇ سوت ئاخىرقى كۈنى قەدەم قويدى دېدۇق. سوت باشلىنىشتىن بۇرۇنلا زاتەن مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى پۈتۈن ئىچكى، تاشقى مەتبۇئاتلىرىنى ئىشقا سېلىپ، ھەتتا بېيجىڭدا مەخسۇس ئاخبارات ئېلان قىلىش يىغىنلىرىنى چاقىرىپ، كەينى-كەينىدىن بۇ ئۇيغۇر سوتىغا ناھايىتى ئېغىر دەرىجىدە ھۇجۇم قىلغان ۋە ئۇنىڭ تەشەببۇسچىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بۇ ئېغىر دەرىجىدە ھۇجۇم قىلغان ۋە پۈتۈن مۇشۇ سوتتا گۇۋاھلىق بەرگەن شاھىتلارغا، چەت ئەللىك بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستانلىق بولسۇن، ھەممىسىگە ناھايىتى ئېغىر دەرىجىدە تەھدىتلەرنى ياغدۇرۇپ كەلدى ۋە ياغدۇرۇۋاتىدۇ. مەسىلەن، بايا بىز تۈنۈگۈن، ئەزىز قېرىنداشلار، ئۈچ نەپەر قازاق لاگېر شاھىتى، شەرقىي تۈركىستانلىق، بىرسى ئالتايلىق، بىرسى چۆچەكلىك، بىرسى ئىلى چاپچانلىق، ئۈچ قازاق لاگېر شاھىتى تەھدىت، بېسىملارغا قارىماستىن، قازاقىستاندىن ناھايىتى زور مۇشەققەتلەر بىلەن لوندونغا كېلىپ، تۈنۈگۈن مەردانىلىق بىلەن، بۇ يەردە جاسارەت بىلەن، باتۇرلۇق بىلەن دېسەكمۇ بولىدۇ، گۇۋاھلىق بەردى. بەرگەندىن كېيىن بەزى ئۇچۇرلارغا قارىغان ۋاقتىدا، بايا بىز مۇشۇ قازاق لاگېر شاھىتلىرى بىلەن بىراز پاراڭلىشىش ئىمكانىيىتىگە ئىگە بولدۇق. ئۇلارنىڭ ئالغان ئۇچۇرىغا قارىغان ۋاقتىدا، ئۇلارنىڭ ۋەتەندىكى بەزى ئۇرۇق-تۇغقانلىرىنى خىتاي ھۆكۈمىتى بېيجىڭغا، بۈگۈن بېيجىڭغا ئەپ كەتكەن. ئۇ يەردە ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مەجبۇرىي سۆزلىتىش ئۈچۈن گۆرۈگە ئېلىپ، بېيجىڭغا ئەپ كەتكەن ئۇچۇرنى ئالدۇق. ئەمما بۇ قېرىنداشلىرىمىز بۇ قېتىمقى گۇۋاھلىق بېرىشتىن ھېچقانداق بىر پۇشايمان ھېس قىلمىغانلىقىنى، بۇنىڭدىن ناھايىتى خوش بولغانلىقىنى، غۇرۇرلانغانلىقىنى، ئاشۇ جازا لاگېرلىرىدا ئۆزلىرى بىلەن بىللە ئازاب چېكىۋاتقان، زۇلۇم چېكىۋاتقان، خورلىنىۋاتقان ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك، شەرقىي تۈركىستاننىڭكى ئۇيغۇرلارنى ئاساس قىلغان يەرلىك خەلقىنىڭكى بۇ يەردە دەردىنى ئاڭلىتىش، ئۆزىنىڭكى سەپداشلىرىنىڭ، كىشەدىكى تەقدىرداشلىرىنىڭكى دەردىنى ئاڭلىتىش، ئۇلارنىڭ ئۈستىدىن، خىتاينىڭ ئۈستىدىن شىكايەت قىلىش پۇرسىتىگە ئېرىشكەنلىكىدىن غۇرۇر تۇيغانلىقىنى ھېس قىلدى. ھەتتا بۇ يەردە ناھايىتى ھاياجانلىق ھادىسىلەر بار. مەسىلەن، بۇلار تۈنۈگۈن گۇۋاھلىق بەرگەندىن كېيىن، بۇ 20گە يېقىن قازاقىستاندا، ئالمۇتادىكى بۇ قازاق قېرىنداشلىرىمىز، ئۇلارنىڭ ئىچىدە بىر نەپەر ئۇيغۇر مومايمۇ بار. بۇ لاگېر تۇتقۇنلىرىنىڭكى يېقىنلىرى. بۇلار 217 كۈننىڭ ياغى شۇ ئالمۇتىدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا، مېنىڭ ئائىلەم نەدە، ئۇرۇق-تۇغقانلىرىمنى قويۇپ بەر دېگەندەك شوئارلار بىلەن نامايىش قىلىپ كەلگەن. تۈنۈگۈن مۇشۇ يەردە بۇلار ئۈچ قازاق لاگېر شاھىتى مۇشۇ سوتتا گۇۋاھلىق بېرىۋاتقان ۋاقتىدا، بۇلار ھەممىسى بۇ قازاقىستان، بۇ ئالمۇتىدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىغا توپلىنىپ، ناھايىتى ھاياجان بىلەن بۇلارغا مەدەت بەردى. بىز تۈنۈگۈن چۈشلۈك دەم ئېلىشتا مۇشۇ ۋاقىتتا ئالمۇتادىكى خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا نامايىش قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا باغلاندۇق. ئۇلارنىڭ تەسىرلىك تۇيغۇلىرىنى ئاڭلىدۇق. بايا يەنە ئاڭلىساق، مەخسۇس قازاقىستاندىكى قېرىنداشلىرىمىز، بۇلار تۈنۈگۈن گۇۋاھلىق بەرگەندىن كېيىن، بۇ قازاقىستاندىكى قازاق قېرىنداشلىرىمىزنىڭ ئارىسىدا ئىجتىمائىي تاراتقۇلاردا ناھايىتى كەڭ دەرىجىدە تارقالغان ۋە مەخسۇس بۇ ئۈچ نەپەر قازاق لاگېر شاھىتىمىزنى مەدھىيەلەپ، ناخشا ئىجاد قىلىپ، بۈگۈندىن باشلاپ تارقىتىشقا باشلىغان. ناھايىتى يېقىملىق بىر ناخشا، بەختىيار ئەپەندى، مەن بايا بىراز بۇرۇن ئاڭلىدىم، ھازىر ئۇ قېرىندىشىمىزنى چۈشلۈك دەم ئېلىش تېپىش ئىمكانىيىتىمىز يوق. كېيىن بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھۇزۇرىغا تەقدىم قىلامىز. يەنى ئۈچەي، ئۈچ قەھرىمانغا مەدھىيە دېگەن ئاساسىي مەزمۇن ئاساسىدا ناھايىتى گۈزەل، يېقىملىق بىر ناخشا ئىجاد قىلىپ، بۈگۈندىن باشلاپ بۇ ناخشىنى تارقىتىشقا باشلاپتۇ. ئەزىز قېرىنداشلار، خىتاي ھۆكۈمىتى بىر تەرەپتىن ھۇجۇم قىلىۋاتىدۇ، خۇددى مافىيا ئۇسۇلى بىلەن، تەھدىتكار بىر ئۇسۇل بىلەن، مۇتتەھەملىك بىلەن. ئەمما يەنە بىر تەرەپتىن، بۇ سوت باشلانغان كۈندىن تارتىپ ئوتتۇرىغا قويۇلغان چەت ئەللىك مۇتەخەسسىسلەر بولسۇن، شەرقىي تۈركىستانلىق گۇۋاھچىلار بولسۇن، بۇلارنىڭ ئوتتۇرىغا قويغان گۇۋاھلىقلىرىغا قارىتا ئۆزىنى ئاقلاشقا مەجبۇر قىلىۋاتىدۇ. ھەر كۈنى خىتاينىڭ ئۆزىنىڭ ئىچكى تاشقى مەتبۇئاتلىرىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، بايانات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، مەسىلەن، تۈنۈگۈنمۇ ئېلان قىلىنغان چوڭ بىر ماقالە. چۈنكى سوتنىڭ بىرىنچى، ئىككىنچى كۈنلىرى گۇۋاھلىق بەرگەن چەت ئەللىك مۇتەخەسسىسلەر خىتاي ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ خەلقئارانىڭ كۈچلۈك بېسىمىگە دۇچ كەلگەندىن كېيىن، بۇ يالغاندىن جازا لاگېرلىرىنى تاقىغان بولۇپ، جازا لاگېرلىرىدىكى نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزنى مەخپىي سوتلار بىلەن سوتلاپ، ئۇلارنى تۈرمىلەرگە يۆتكىگەنلىكىنى دەلىل-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويدى. ھەتتا سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرى ئارقىلىق بۇنى ئوتتۇرىغا قويغان. ئەمما خىتاي ھۆكۈمىتى دەرھاللا بۇ يەردە رەددىيە قايتۇردى. بۇ يەردە ناھايىتى كۈلكىلىك خىتاينىڭ قايتۇرغان رەددىيەسى. ئۇ يەردە بىز ئۇلارنى تۈرمىگە يۆتكىمىدۇق. جازا لاگېرلىرىنىڭ ھەممىسىنى بىز باشلانغۇچ مەكتەپ بىلەن قېرىلار ساناتورىيىسىگە ئۆزگەرتتۇق، دەپ بىلجىرلىدى، ۋالاقلىدى. ئانىڭدىن كېيىن ئاباي، لاۋرا خانىم مەخسۇس مۇشۇ خىتاينىڭكى يالغان گۇۋاھلىق بەرگۈزۈش توغرۇلۇق توختالدى. خاتالاشمىغان بولسام، بۇ يەردە مۇشۇ لاگېر شاھىتلىرىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى بولسۇن ياكى باشقا گۇۋاھچىلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى بولسۇن، مۇشۇ سەھنىگە ئەچىقىپ سۆزلىتىش ھەم ئۇنىڭدىن باشقا ھېلىقى مايك پومپېئو ئەپەندىگە قىلدى، ئۇنىڭدىن باشقا يەنە باشقىلارغا قىلدى، ئامېرىكىغا تۆھمەت قىلدى، بىزنىڭ تۇرمۇشىمىز ياخشى دەپ. ھەتتا مۇشۇنى مەخسۇس تەتقىق قىلغانىكەندە، بۇنىڭ ئىچىدە ھەتتا ئاشۇلارنىڭ سۆزىنىمۇ قىپتۇ. سۆزىنىمۇ، نۇرغۇن ئادەمنىڭكىنى بىۋاسىتە شۇ كىشىلەر بىلەن يۈز كۆرۈشەلمىگەن بولساقمۇ، گۇۋاھلىقىنىڭ ھەممىسىنى تەپسىلىي ئانالىز قىلدۇق دەيدۇ. يەنە بۇ گۇۋاھچىلار يېزىلغان نەرسىنى يادلاپ ئوقۇپ بەرگەن دەپ، چۈنكى بىر ئادەمنىڭ گېپى ئاغزىدا دېيىلگەن چاغدا ئۇنداق ئوخشاش چىقمايدىكەن. ئۈچ-تۆت، بۇنىڭدا ھېلىقى ئارقا-ئارقىدىن ئوخشاش تېكىستنى ئوقۇپ بەرگەنلىكىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ شەكىلدە ئۇيغۇرلارنى يالغان گۇۋاھلىق بەرگۈزۈۋاتقانلىقىنى، ھەتتا بۇلارنىڭ بەزىلىرىنىڭ تۈرمىلەرنىڭ ئىچىدە تۇرۇپ، رېشاتكىلارنىڭ ئىچىدە تۇرۇپ گۇۋاھلىق بەرگەنلىكىنى، لېكىن بۇ كامېرا ئارقىلىق ئالغانلىقى ئۈچۈن بۇنىڭ ئەتراپتىكى مۇھىتنى كۆرگىلى بولمايدىكەن. بۇ ئىشلارنىڭكى بۇنىڭدىن بۇرۇنمۇ باشقا دۆلەتلەردە بولغان ئىش ئىكەنلىكىنى ناھايىتى ئېنىق دەلىل-ئىسپاتلار ئارقىلىق ئوتتۇرىغا قويدى بۇ لوۋرا خانىم. دېمەك، بۇ ھېلىقى خىتاينىڭكى يالغان گۇۋاھلىق بەرگۈزۈۋاتقانلىقى، گۇۋاھچىلارنى، مۇشۇنداق ئۇيغۇرلارنى گۆرۈگە ئېلىپ، بۇلارنى سۆزلىتىۋاتقانلىقى، قولىدىكى نەرسىلەرنى يادقا ئالغۇزۇپ ئوقۇتۇپ بېرىۋاتقانلىقى، دۇنيا ئاخباراتىغا بولسۇن ياكى بۈگۈنكى سوت مەيدانىدا بولسۇن ئاشكارا بولدى. دېمەك، بۇ يالغانچىلىق ھامىنى بىر كۈنى ئاشكارا بولىدۇ. ھەققانىيەت ھەق تەرەپتە بولىدۇ، ئېگىلىدۇ، سۇنمايدۇ. توغرا دەيسىز، بەختىيار ئەپەندىم. مەسىلەن، ئاۋۋالقى قېتىملىق سوتتىمۇ، مەسىلەن، 6-ئاينىڭ 4-كۈنى ئېچىلغان تۇنجى قېتىملىق سوت جەريانىدىمۇ ئاشۇ لاگېر شاھىتلىرىنىڭكى، مەسىلەن، ھەممىسىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى بۇ نېمىگە چىقىرىپ، گۆرۈگە ئېلىۋېلىپ، مەجبۇرىي ئېكرانغا چىقىرىپ، ئاخبارات ئېلان قىلىش يىغىنلىرىدا ئۇلارنى ئۆزلىرىنىڭكى مۇشۇ گۇۋاھلىق بەرگەن ئۇرۇق-تۇغقانلىرىنى قارىلاشقا سالدى، ھەتتا ھاقارەتكە سالدى. مەسىلەن، تۈنۈگۈن، ئالدىنقى كۈنى بىز بۈگۈن ئىككىنچى قېتىملىق سوتقا گوللاندىيەدىن ئاتايىتەن مەدەت بېرىش ئۈچۈن، مۇشۇ يەردىكى شاھىتلارغا، گۇۋاھچىلارغا مەدەت بېرىش ئۈچۈن كەلگەن لاگېر شاھىتى قەلبىنۇر سىدىق خانىم ناھايىتى تەسىرلىك بىر گەپنى قىلدى. مەن سوت بېرىشتىن بىر كۈن بۇرۇن مېنىڭ يولدىشىمنى ئېكرانغا چىقىرىپ، ماڭا ناھايىتى ئېغىر دەرىجىدە خىتاي ھۆكۈمىتى تۆھمەت قىلدى دېگەن گەپنى قىلدى. لېكىن مەن يولدىشىمدىن خاپا بولمىدىم، دېدى. توغرا. مەن يولدىشىمنىڭكى كۆزىدىن، قىلىۋاتقان سۆزلىرىنىڭكى تەلەپپۇزىدىن ئۇ يەردە يولدىشىمنىڭكى شۇ مېنى قارىلاشقا مەجبۇر قالغانلىقىنى ھېس قىلغىنىم ئۈچۈن مەن بۇرۇنقى يولدىشىمدىن، يەنى سابىق يولدىشىمدىن رەنجىمىدىم. چۈنكى ئۇلارنىڭ ھېچقايسىسىدىن رەنجىش ھەققىمىز يوق. خىتاي مۇشۇنداق بىر نېمە بىلەن، مۇتتەھەملىك، زوراۋانلىق بىلەن ئۇلارنى مەجبۇرىي سۆزلىتىۋاتىدۇ، دېدى. بايا بۇ گەپنى، ئەينەن گەپنى بايا مەن سىرتقا چىققان ۋاقتىدا قازاق لاگېر شاھىتلىرى بىلەن پاراڭلاشتىم. ئۇلارمۇ ئەينى گەپنى دېدى. بىزنىڭ تۇغقانلىرىمىزنى ئەكىپ كېتىپ بېيجىڭغا، بىزنى قانچىلىك ھاقارەت قىلسا، قانچىلىك نېمە قىلسا، بىز ئۇلاردىن رەنجىمەيمىز، چۈنكى ئۇلار مەجبۇر، دېدى. ئەمدى بۇ مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۆزىنى مەن دۇنيانىڭكى ئىككىنچى ئىقتىسادىي كۈچى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بەش دائىمىي ئەزاسىنىڭ بىرسى، دۇنيادىكى ئۈچىنچى ھەربىي كۈچ دەپ، كەلگۈسىدە مەن دۇنياغا سۇپەر كۈچ بولىمەن دەۋاتقان مۇشۇنداق بىر دۆلەتنىڭكى بۇ قىلىۋاتقان بۇ قىلىقلىرى، بۇ قىلمىشلىرى، بۇ رەزىللىكى، بۇ ھاكىمىيەتنىڭكى نەقەدەر مۇتتەھەم، نەقەدەر مافىياۋارى، يەنى مافىيا خاراكتېرلىك مۇشۇنداق بىر ھاكىمىيەت ئىكەنلىكىنىمۇ بۇ يەر دۇنيا جامائەتچىلىكىنىڭ كۆرگىنىمۇ ياخشى بولدى. مەسىلەن، مۇشۇ خىتاينىڭكى مەتبۇئاتلىرىدا قىلىۋاتقىنى ھەممىسى چەت ئەل مەتبۇئاتلىرىدا نەچچە كۈن ياقى چىقىۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلار، ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلار. بىرىنچى كۈنى مۇخبىرلار ناھايىتى جىقتى. ھەر كۈنى دېگۈدەك 20دىن ئارتۇق ئاگېنتلىقنىڭكى مانا يېنىمىزدا ئاگېنتلىقلىرىنىڭكى مۇخبىرلىرى كېلىپ، بۇ يەردە لاگېر شاھىتلىرى بولسۇن، شەرقىي تۈركىستانلىق شاھىتلار بولسۇن، چەت ئەللىك مۇتەخەسسىسلەر بولسۇن، بۇلارنى زىيارەت قىلىۋاتىدۇ ۋە داۋاملىق تۈردە بۇ نېمىلەرنى خەۋەر بېرىپ كېلىۋاتىدۇ. ئەمدى يەنە بىر قىزىق يېرى، مەسىلەن، تۈنۈگۈن بۇ ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭكى پروگرامما يېتەكچىسى جۇلىيا خانىم خىتاي ھۆكۈمىتىنىڭ نېمە، خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرى تەسىس قىلغان ئاتالمىش شىنجاڭ سىنىپلىرىنىڭ ماھىيەتتە خىتاي ھاكىمىيىتىنىڭ مەقسەتلىك، پىلانلىق ھالدا ئۇيغۇرلارغا قارىتىلغان مېڭە يۇيۇش، ئۇلارنى خىتايلاشتۇرۇپ، ئۇيغۇر ياش ئۆسمۈرلىرىنى مېڭىسىنى يۇيۇپ، ئۇلارنى تامامەن خىتايلاشتۇرۇش سۇيىقەستىنىڭكى، سىياسىي سۇيىقەستنىڭ بىر پارچىسى ئىكەنلىكىنى دەلىل-ئىسپاتلار بىلەن تۈنۈگۈن شەرھلەپ بەرگەندىن كېيىن خىتاي ھۆكۈمىتى دەرھال رەددىيە قايتۇردى. توغرا. قايتۇرۇپ نېمە دەيدۇ دېسە، بۇ پۈتۈنلەي بىز ئۇلارنى، ئۇيغۇرلارنىڭكى ساپاسىنى، ياش ئۆسمۈرلەرنىڭكى، ئۇيغۇر ياش ئۆسمۈرلىرىنىڭ ساپاسىنى، مەدەنىيەت سەۋىيەسىنى يۇقىرى كۆتۈرۈش ئاساسىي مەقسىتىمىز بىزنىڭكى. ئۇ يەردە ئىچكىرى ئۆلكىدە ئوتتۇرا مەكتەپتە ئوقۇغان ئۇيغۇرلارنىڭكى 97 پىرسەنتى ئالىي مەكتەپكە چىقتى. ئۇلار مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن ئۇلارنى بىز ئىچكىرىگە ئەپ قالمىدۇق. ھەممىسى شىنجاڭغا قايتىپ، شىنجاڭنىڭ گۈللىنىشى ئۈچۈن، تەرەققىياتى ئۈچۈن بۇ ھەسسە قوشۇۋاتىدۇ دېگەندەك سەپسەتىلەرنى بازارغا سالدى. دېمەك، خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەر كۈنى مۇشۇ سوتتا بولۇۋاتقان مۇشۇ چەت ئەللىك مۇتەخەسسىسلەرنىڭكى بۇ گۇۋاھلىقلىرىغا ھەر كۈنى جاۋاب بېرىشقە مەجبۇر قىلىشى ماھىيەت جەھەتتىن بەختىيار ئەپەندىم، خىتاي ھۆكۈمىتىنىڭكىمۇ بۇ يەردە ئۆزىنى ئاقلاشقا خۇددى زاتەن جىنايەتچى، ئۆزىنى ئاقلاشقا مەجبۇر قىلىۋاتقانلىقىنىمۇ كۆرسىتىدۇ ۋە بىر نەقەدەر بىر بىچارە بىر ھاكىمىيەت ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. خوش، ئەزىز قېرىنداشلار، چۈشلۈك دەم ئېلىش ۋاقتىدىن پايدىلىنىپ، بىراز سىلەر بىلەن دەردلەشكەن بولدۇق. ئەلۋەتتە، بۇ ئېكران ئالدىدا مۇشۇ ئۈزۈلۈپ كېتىپ، بىراز تېخنىك مەسىلىلەر چىقسىمۇ، زېرىكمەي، تېرىكمەي، بىزدىن رەنجىمەي، مۇشۇ نەق مەيدان پروگراممىسىنى كۆرۈۋاتقان پۈتۈن ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىشنى بىر ۋىجدانىي بۇرچۇم دەپ بىلىمەن. چۈنكى بىز سىلەردىن كۈچ ئالىمىز. سىلەرنىڭ قەلبىڭلاردا بىر ۋەتەن سۆيگۈسى، مىللەت سۆيگۈسى بولغىنى ئۈچۈن، ۋەتىنىمىز، مىللىتىمىزنىڭ كەلگۈسى تەقدىرىگە كۆڭۈل بۆلۈش بىر مەسئۇلىيەتچانلىق تۇيغۇسى بولغىنى ئۈچۈن، مانا ۋاقتىڭلارنى چىقىرىپ، ئېكراننىڭ ئالدىدا ئولتۇرۇپ، مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى مۇھاجىرەت تارىخىدىكى ئەڭ زور ۋەقەلەرنىڭ بىرى ھېسابلانغان خەلقئارا ئۇيغۇر سوتىنىڭكى ئەمەلىي ئەھۋالىنى كۆرۈپ ئولتۇرىسىلەر. خوش، بىز ئەزىز قېرىنداشلار، بىزمۇ چەت ئەلدىكى بەزى ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلىرىمىز بىلەن، ئاكادېمىيەلىرىمىز بىلەن، ئاكادېمىسىيەنلىرىمىز بىلەن بىر باغلانتى قىلىپ، ئۇلارنىڭ بىر قاراشلىرىنى ئالايلى، نېمە دەيدۇ؟ ئاۋۋال بىر بەختىيار ئەپەندىم، ئامېرىكىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭكى رەئىسى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى دىرېكتورى ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندىمگە بىر باغلىنىپ باقايلى. چۈنكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ پروگرامما يېتەكچىسى بۇ تەشكىلاتقا ۋاكالىتەن بۈگۈن پېتېر ئېۋېن ئەپەندىم گۇۋاھلىق بېرىدۇ چۈشتىن كېيىن، بىرازدىن كېيىن. تور ئۇلانمىسى يوق دەيدۇ. كاناداغا باغلىنىپ باقايلى. بۇ كاناداغا باغلىنىپ باقايلى. ئەزىز قېرىنداشلار، كۆرۈۋاتقان سىلەر ھەر ھالدا بىزنى. چۈنكى بۈگۈن تېخنىك جەھەتتىن ئەسسالامۇ ئەلەيكۇم. بىراز مەسىلە چىقتى. بىزمۇ مۇشۇ زالنىڭكى مۇشۇ ۋەئەلەيكۇم. قانداقراق، ياخشىمۇ، جاپا تارتىۋاتىسىلەر؟ تېخنىك خادىملىرىغا بۇلارغىمۇ يالۋۇرۇشقا مەجبۇر قالدۇق ئەتىگەننىڭ ياغى. بىزگىمۇ بىراز تەس بولدى، چۈنكى بۇ 10 سائەت، ھەر كۈنى 10 سائەت داۋام قىلىۋاتىدۇ بىزنىڭ نەق مەيدان پروگراممىمىز. بۇمۇ ئاسان ئەمەسكەن. ۋەئەلەيكۇم ئەسسالام، ھۆرمەتلىك مەمەت توختى ئەپەندىم. رەھمەت، رەھمەت. ئاۋۇ كامېرانى ئېچىۋەتسىڭىز. بىز ھازىر كانادادىن ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇھاجىرلار كومىتېتىنىڭكى مۇدىرى، بىزنىڭكى ھەممىڭلارغا تونۇشلۇق ئىقتىدارلىق ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلىرىمىزدىن كانادادىن مەمەت توختى ئەپەندىم باغلاندۇق. ھۆرمەتلىك مەمەت توختى ئەپەندىم، سىز ئاۋۋالقى قېتىملىق سوتتا تەرجىمانلىق ئىشلىرىغا قاتناشقانتىڭىز ۋە سوتتىكى تۈركىيەدىكى بولۇپمۇ، ھەتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭكى گۇۋاھلىقىنىمۇ سىز تەرجىمە قىلغان ئاۋۋالقى قېتىملىق سوتتا. ئەمدى بۇ قېتىم ئاخىرقى كۈنىگە قەدەم قويدۇق. چۈشتىن كېيىنكى قىسمىدا بۇ سوت ئاخىرلاشقان بولىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ ئالدىنقى كۈنى سوتنىڭكى رەئىسى جېفرى نايس ئەپەندىمۇ دېدى، سوت مۇشۇنىڭ بىلەن ئاخىرلىشىدۇ، ئۈچىنچى قېتىم سوت ئاچمايمىز ۋە 9-ئاينىڭ 9-كۈنى ناھايىتى چوڭ بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئارقىلىق سوتنىڭ ھۆكمىنى بېرىمىز دېدى. مەمەت توختى ئەپەندىم، سىز مۇشۇ سوتنىڭكى مۇشۇ تەرەققىيات يۈزلىنىشىگە بىر قانچە كۈندىن بۇيان، بۇ ئىككىنچى سوتنىڭكى يۈزلىنىشىگە قانداق قارايسىز؟ مەسىلەن، خىتاي ھۆكۈمىتى ئا تەرەپتىن ناھايىتى ئېغىر ھۇجۇملار بار. كۆپ رەھمەت. ئالدى بىلەن قېرىنداشلاردىن بىراز ئۆزۈر تىلەيمەن. ھەر يىلى مۇشۇ ۋاقىتلار تۇتىدىغان ئاللېرگىيەم سەۋەبىدىن بىراز بىئارامچىلىقىم بار. بۇنى ئالدىن ئالا دەي. ئەمدى سوت ھەققىدە بىزمۇ بىراز ئومۇمىي چۈشەنچىنى بىر يېڭىلاش باسقۇچىغا كىرگەن بولدۇق. 6-ئايدىكى بىرىنچى قېتىملىق سوت ۋە ھازىرقى ئىككىنچى قېتىملىق سوتقا قارىغىنىمىزدا، بۇ ئۇيغۇر مىللىي قىرغىنچىلىق سوت كوللېگىيەسى ھازىرغىچە ئىككى ئىشنى ۋۇجۇدقا چىقاردى. بىرسى، مىللىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى ئىشلەنگەن جىنايەتلەرگە دائىر خىتاي دۆلىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ھازىرقى سىياسىتىنىڭ ۋە جىنايى قىلمىشىنىڭ خاراكتېرىنى بېكىتىشتە ھالقىلىق بولغان دەلىل ئىسپاتلارنى ناھايىتى ئىنچىكە تەپسىلاتلىرىغىچە سوراپ، دەلىل توپلىغان بولدى. بۇ دەلىل توپلاشتا ئەمدى شۇ لاگېر شاھىتلىرىمىزنىڭ، قۇربانلىرىمىزنىڭ بەرگەن گۇۋاھلىقلىرىدىن باشقا، ھەر خىل تېخنىكىلىق ئۇسۇللار بىلەن ئېلىنغان سانلىق مەلۇماتلار، كۆرۈنۈش، خەرىتىلىك مەلۇماتلار، مۇتەخەسسىسلەرنىڭ بايانلىرى، خىتاينىڭ ئىچكى قىسمىدا بېكىتىلگەن ۋە ئاشكارا بولغان سىياسەتلەر، ئېلىنغان تەدبىرلەر قاتارلىق مۇشۇلارنىڭ ھەممىسى دەلىل نېمىسىگە ياتىدۇ. يەنە بىرسى، بۇ سوت قىلىشقا تىرىشىۋاتقان ئىشى، بۇ جىنايەتلەر ئىشلىنىۋاتقان بولسا ۋە ئىشلەنگەن بولسا، بۇ جىنايەتلەرنى خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى يوق قىلىشتىن ئىبارەت قەست بىلەن، قەستەنلىك بىلەن ياكى غەرەز بىلەن ئىشلىدىمۇ ياكى ھەر قانداق دۆلەتتە ياكى يامان ھۆكۈمەتلەر تەرىپىدىن ئىشلەۋاتقان جىنايەتتەك مۇشۇنداق كېلىشى گۈزەل شۇنداق بىر جىنايەتمۇ؟ بۇنىڭ خاراكتېرىنى بېكىتىش كېرەك. چۈنكى مىللىي قىرغىنچىلىقنىڭ خاراكتېرىنى بېكىتىشتە بىرسى قىلمىش، قىلمىش دېگىنىمىز بۇ يەردە ئىشلەنگەن جىنايەت، سادىر قىلىنغان جىنايەت. ئىككىنچىسى، بۇ جىنايەتنى سادىر قىلىشتىكى مەقسەت ياكى غەرەز ياكى قەست. بۇ ئىككى ئامىل بەك مۇھىم. يەنى جىنايەت بوپلا قالماستىن، ئۇ جىنايەتنى ئىشلەش ئۈچۈن شۇ دۆلەت يا ھۆكۈمەت چوقۇم نىيەتكە كەلگەن بولۇشى، مۇشۇ جىنايەتنى ئىشلىسەم، بۇنىڭ نەتىجىسى مۇشۇنداق بولىدۇ دېگەننى نىيەت قىلىپ تۇرۇپ ئىشلىگەن بولۇشى كېرەك. شۇڭلاشقا قېرىنداشلاردىن 6-ئايدىكى ۋە بۇ ھازىر داۋاملىشىۋاتقان سوتنىڭ پۈتۈن جەريانلىرىغا قارىساق، مۇتەخەسسىسلەرنىڭ، سوتچىلارنىڭ سورىغان سوئاللىرىدىمۇ بۇ ئىشقا كىم مەسئۇل؟ بۇ ئىشتا بىر بۇيرۇق بېرىلگەنمۇ؟ بۇ ئىشتا ھۆكۈمەتنىڭ قىلىمىز دېگەن سىياسەتلىرى بار سوئاللارنى كۆپ ئۇچرىتىۋاتىمىز. يەنى بىزنىڭ شەرقىي تۈركىستاندا ياشىغان كۆپلىگەن قېرىنداشلىرىمىز خىتاينىڭ سىياسىتىنى بىلگىنىمىز ئۈچۈن بۇنىڭ جاۋابىنى بىلىمىز. لېكىن سوتچىلار بۇ سوئالنى سوراشتىن مەقسەت خىتاي دۆلىتىنىڭ بۇ يەردە جىنايى قىلمىشنى سادىر قىلىشتىكى غەرەز، قەست ياكى نىيىتىنى مۇقىملاشتۇرۇش، جەزملەشتۈرۈشنى سوراۋاتىدۇ. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى باسقۇچ پۈتۈن ھازىر توپلانغان مۇتەخەسسىس پىكىرلىرى، گۇۋاھچىلارنىڭ گۇۋاھلىقلىرى، ئانىڭدىن كېيىن ھەر خىل ئەمەلىي مۇشۇ ئوتتۇرىغا چۈشكەن پاكىت، دەلىل ئىسپاتلار ئاساسىدا مۇشۇ 3 ئايلىق مەزگىل ئىچىدە ناھايىتى بىر يوغۇن، ناھايىتى نېمە، بىر كۈچلۈك بىر خىزمەت كۈن تەرتىپىگە كىرىدۇ بۇ سوتچىلار. بۇ 3 ئاي دېگىنىمىز ئۇزۇن دېگەن بىلەن، ئىشلەۋاتقان سوتچىلارغا نىسبەتەن ئۇنداق ئۇزۇن نېمە ئەمەس. بۇنىڭدىن چىقىدىغان بىر خۇلاسە بولىدۇ. بۇ خۇلاسىنى بىز ھۆكۈم دەيمىز. بۇ ھۆكۈمگە 3 ئاي ۋاقىت كەتمەيدۇ. ئەڭ مۇھىمى، بۇ سوتچىلار شۇ ھۆكۈمنى بېرىش ئۈچۈن ياكى شۇ ھۆكۈمگە كېلىش ئۈچۈن نېمە-نېمىلەرگە ئاساسلىنىپ تۇرۇپ شۇ ھۆكۈمنى بەردى دەپ، بەرگەن ھۆكۈمنىڭ سەۋەبىنى يازىدۇ. بۇ سەۋەبى، يەنى ھۆكۈم بىر ۋاراق قەغەز بولۇشى مۇمكىن. بىز پۈتۈن قىلمىشلارنى، دەلىل-ئىسپاتلارنى كۆرۈش ئارقىلىق، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسى، خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئاساس قانۇنى بۇ ماددىلىرى، ئۇ بۇ خەلقئارا سوتنىڭ بەرگەن قارارلىرىنىڭ بۇ نېمىسىگە ئاساسەن، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ھازىرقى جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتىدۇق دېگەندەك بىر ۋاراق قەغەز بولۇشى مۇمكىن. لېكىن ئاشۇ ھۆكۈمنامىگە كېلىشكە سەۋەب بولغان سەۋەبچىلەر بار. بۇ رىزنىڭ دەيمىز. سەۋەب 400 بەتتىن ئارتۇق سەۋەب يېزىلىدۇ يەرگە. ھەر بىر ھۆكۈمنامىدە ئىشلىتىلگەن ھەر بىر سۆزنىڭ سەۋەبىنى يازىدۇ. شۇڭلاشقا سوتچىلارنىڭ ئالدىمىزدىكى مۇشۇ 3 ئايدا قىلىدىغان ئىشى، ھۆكۈمنامىنىڭ سەۋەبىنى يېزىش ياكى سەۋەبلەرگە ئاساسلىنىپ تۇرۇپ بىر ھۆكۈمنامىگە كېلىش. شۇڭلاشقا قېرىنداشلار، بۇ ھۆكۈم چىقىرىشقا 3 ئاي ۋاقىت كېتەمدىكەن دەپ ئويلاپ قېلىشى مۇمكىن. بۇ 3 ئاي ۋاقىت ھازىرقى توپلانغان پۈتۈن دەلىل-ئىسپاتلارنى كاتېگورىيە-كاتېگورىيە ئايرىپ، چۈنكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بەش خىل ئامىلى بار. شۇ بەش خىل ئامىلغا بىردىنبىر ئۇنى سۇندۇرۇپ تۇرۇپ، ئۇنىڭ دەلىل-ئىسپاتلىرىنى سېلىشتۇرۇپ تۇرۇپ، ئۇنىڭ سەۋەبىنى ھازىرلاپ تۇرۇپ، ئانىڭدىن كېيىن نېمە قىلىدىغان نەرسە. بۇنى بىر ئەسكەرتكۈم كەلدى. ئىككىنچىدىن، مېنىڭ ئالاھىدە ئەسكەرتىدىغىنىم، بىراز ئەپسۇسلىنىدىغىنىم ئەمدى، تۈركىيەدە بولسۇن، مەيلى كانادادا بولسۇن، بىزنىڭ ئاڭلىشىمىز ۋە بىلىشىمىزچە، لاگېر شاھىتلىرى ئۇيغۇرلىرىمىز خېلى بار. بۇ قېرىنداشلىرىمىز ئۈمىدسىزلەندۈردى. مەيلى مىللىي نۇقتىدىن بولسۇن، مەيلى دىنىي نۇقتىدىن بولسۇن، بىزنى ئۈمىدسىزلەندۈردى. خىتايدەك بىر زالىم، خىتايدەك بىر مۇشۇنداق مۇستەبىت، ھازىر خەلقىمىزنىڭ بېشىدا قانلىق قىلىچ ۋە قانلىق قامچا ئوينىتىۋاتقان، خەلقىمىزنى يوق قىلىشنى نىيەت قىلغان مۇشۇنداق رېجىم، مۇشۇنداق ھاكىمىيەت، مۇشتۇمزور ھاكىمىيەتكە قارىتا ئاشۇ يەردە كۆرگەن بىلگەنلىرىنى سوتتا قازاق قېرىنداشلىرىمىزچىلىك ئوتتۇرىغا چىقىپ، شۇنىڭ ئىسپاتىنى بېرىشكە پېتىنالمىدى. يەنە بۇ يەردە خىتايدىن ئۈمىد كۈتۈۋاتقانلار بار. مال-مۈلكۈم بارتتى، ئۇ نەرسەم بارتتى، بۇ نەرسەم بارتتى دەپ. بۇ نەرسە مۇھىم، بۇ ئامىل ناھايىتى مۇھىم رول ئويناۋاتقانلىقىدىنمۇ خەۋىرىم بار. يەنە بۇ قېرىنداشلىرىمىز، بۇ سوت تۈگىدى. بۇ سوتنىڭ ھۆكمىمۇ بېرىلىدۇ. بۇ قېرىنداشلىرىمىز ئۆزلىرىدىنمۇ بىراز سوئال سورايدىغان ۋاقىت كەلدى. بۇ ھاياتنى نېمىگە ياشايدۇ بۇ قېرىنداشلىرىمىز؟ مۇشۇنداق ھالقىلىق پەيتتە، ئاشۇنداق مىللەت بېشىغا ئېغىر كۈن چۈشكەندە، بۇنىڭدىن يالتىيىش خۇددى ئۇرۇش مەزگىلىدە ئۇرۇشقا بارمىغان جەڭچىگە ئوخشايدۇ. بىز بۇ قېرىنداشلارغا نىسبەتەن ناھايىتى، خۇسۇسەن مەن ئۈمىدسىزلەنگەنلىكىمنى، بۇنىڭدىن كېيىن بۇ قېرىنداشلارغا بولىدىغان كۆز قارىشىمىزنىڭمۇ جىددىي ئۆزگىرىدىغانلىقىنى مەن شەخسەن ئۆزۈمنىڭ بۇنى بىلدۈرۈپ قويماقچىمەن. ئەمدى شۇنىڭ بىلەن بىللە، باياتىن سىزمۇ دەپ ئۆتۈپ كەتتىڭىز، پەرھات ئەپەندىم. مۇشۇ لاگېر شاھىتلىرىمىز مۇشۇ گۇۋاھلىق بېرىش ئۈچۈن ئاشۇ خىتاينىڭ ئۇزاقتىن بېسىملىرى بىلەن ئائىلىلىرىنى كۆرۈش، قانچىلىك بېسىم ئاستىدا مۇشۇ گۇۋاھلىقلارنى بېرىۋاتىدۇ. ئاشۇلارغا مەن ئالاھىدە ھۆرمىتىمنى، سالىمىمنى ۋە ئېھتىرامىمنى بىلدۈرىمەن. بۇ ئىنسانلاردىن مىللىتىمىز رازى، ئاللامۇ رازى بولسۇن. مۇشۇنداق ھالقىلىق پەيتتە مىللىي ۋەزىپىدىن قاچقان، بىلىپ تۇرۇپ يوشۇرغان، گۇۋاھلىق بېرىدىغان شۇنداق توننىلارچە نېمىسى تۇرۇپ گۇۋاھلىقنى بېرەلمىگەن، ئوغا بالىدەك ئالدىغا چىقالمىغان بۇ قېرىنداشلىرىمىز مىللىتىمىزنىڭ ئالدىدا قانداق ھېساب بېرىدۇ بىلمەيمەن، ئەمما ئاللاھنىڭ ئالدىدا قانداق ھېساب بېرىدۇ، ئۇنى ئۆزلىرى بىلىدۇ. ناھايىتى ئېغىر دەرىجىدە كۆڭلۈم يارىلاندى. ھەممىمىزنىڭ بېشىغا كەلدى. ھەممىمىزنىڭ دەيدىغان توننىلارچە گېپى بار. ئەمما بۇ يەردە بۇ سوتچىلارنىڭ بىردىنبىر قارايدىغان نەرسىسى بېشىدىن ئۆتكەن، ھەقىقەتەن شۇ كەچۈرمىشلىرى بولغان قېرىنداشلارنىڭ شۇ گۇۋاھلىقلىرى. مەن ئۇزاقتا تۇرۇپ گۇۋاھلىقلارنى ئاڭلاپ، ھازىر مۇشۇنى ئەسلەپمۇ كۆزۈم شۇنداق ئاۋازىم تىترەپ كۆزۈمگە ياش كېلىۋاتىدۇ. قېرىنداشلىرىمىز ئەشەدە قانچىلىك خورلانغانلىقىنى، خىتاينىڭ بۇ ئىنسانلارنى ئىنسان ئورنىدا قويمىغانلىقىنى، ھەتتا بىر قازاق قېرىندىشىمىز، ئابلىمىت دەپ بىر قېرىندىشىمىزنىڭ 4 كۈن ئېسىپ قويۇلغانلىقىنى، قوللىرىنىڭ سوزۇلاپ، دەسلەپتە پۇتى يەرگە تەگمىگەن ئەھۋال ئاستىدا 4 كۈن ئېسىلىپ، ئاخىرى پۇتى يەرگە تېگىپ، قوللىرى ئىشلىمەيدىغان، يا مۇشۇ نەرسىلەرنى تەسۋىرلەۋاتىدۇ. بىزنىڭ تۈركىيەدىكى ۋە باشقا مۇشۇ لاگېردىن چىققان قېرىنداشلىرىمىزنىڭ بېشىدىن مۇشۇ كۈنلەر ئۆتمىدىمۇ؟ نېمانداق ئىشتىكى ئۇنتۇپ قالدى بۇ قېرىنداشلىرىمىز؟ بۇ سوت ھەر كۈنى بولمايدۇ. بۇ سوت بولدى. بۇلار گۇۋاھلىق بەرسىمۇ تۈگىدى، گۇۋاھلىق بەرمىسىمۇ تۈگىدى. گۇۋاھلىق بەرسىمۇ بۇ سوت ھۆكمىنى بېرىدۇ، بەرمىسىمۇ ھۆكمىنى بېرىدۇ. لېكىن مىللەتنىڭ مىللىي ئازادلىق كۈرىشىدە شۇ غايىگە يېتىشتىن ئىبارەت مۇشۇ مۇساپىدىكى ناھايىتى ھالقىلىق بىر باسقۇچلار بۇ. بۇ قېرىنداشلىرىمىز مۇشۇنداق بىر باسقۇچتا مىللىي داۋانىڭ سېپىدە بولۇپ، مۇشۇنداق نەق مەيدانغا كېلەلمەي كېچە-كۈندۈز دۇئا قىلغاننىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق. بۇنى ئاشكارا دەپ قوياي. دۇئا دېگەن ئەمەلىي ھەرىكەت دېگەن گەپ. قولنى كۆتۈرۈپ يالۋۇرۇش ئەمەس. دۇئا دېگەن مانا مۇشۇ. شۇڭلاشقا ئۇيغۇرچىدا دۇئا قىلىش دەيمىز، دۇئا ئوقۇش دېمەيمىز. دۇئا دېگەن قىلىدىغان ئەمەلىي ئىش. بۇ قېرىنداشلىرىمىز مىللەتنىڭ قىلىۋاتقان بۇ دۇئاسىغا ئىشتىراك قىلالمىدى. ئۆزىنى يوشادى. بەلكىم خىتايدىن قورقتى، ياكى خىتايدىن بىر نەرسە كۈتتى، ياكى يەنە بىر بېشىمغا بىر نەرسە كەلمىسۇن دەپ خىتايغا يەنە مەدەت باغلىدى. نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، شەرقىي تۈركىستان خەلقى ھازىر مىللىي ئازادلىق، مىللىي قۇتۇلۇش، مىللىي ئۆزىنى ساقلاپ قېلىش سەپەرۋەرلىكى ئىچىدە تۇرۇۋاتىدۇ. مۇشۇنداق سەپەرۋەرلىكتە بۇ مىللىي قوشۇندىن ئايرىلىپ قالغانلارنى بىز قاچاق دەيمىز، قاچقۇن دەيمىز. خۇددى مىللىي قۇتۇلۇش، مىللىي ئازادلىق جېڭىدە ئەسكەرلىككە بېرىشنى رەت قىلغاندەكلا دەپ قارايمەن بۇ قېرىنداشلارنى. خەلقىمىز بۇلارغا باھا بېرىدۇ. ئەڭ مۇھىمى جانابى ئاللانىڭ ئالدىدا بۇلارمۇ بىر ھېساب بېرىدۇ. مىللىي ۋەزىپىسىنى ۋە دىنىي ۋەزىپىسىنى ئورۇنلىيالمىدى، پۇرسەتتىن پايدىلىنالمىدى. بۇلارغا ئىشىنىمەن. ئىنشائاللا، كۆپ قېرىنداشلارنىڭ پىداكارلىقى بىلەن جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن ياردەم قىلغان گۇۋاچىلىرىمىزنىڭ گۇۋاھلىقلىرى بىلەن، بولۇپمۇ ئۇيغۇرلاردىن باشقا، يەنە بۇ قېرىنداشلار شۇنى ئويلاش كېرەك، مەن بىر نەرسىنى قىستۇرۇپ ئۆتەي. يەنى بۇ ئىش بىر ئۇيغۇر يا قازاقنىڭ گۇۋاھلىقى بىلەنلا بولمايدىغانلىقىنى بۇ سوتنى كۆرگەنلەر ھېس قىلغان بولۇشى كېرەك. چەت ئەللىك مۇتەخەسسىسلەرنىڭ قانچىلىك بۇ ئىشنى ئىنچىكە، قانچىلىك تەپسىلىي، قانچىلىك كەسپىي ھالدا بۇ ئىشنى كۆزەتكەنلىكىنى، قانچىلىك چوڭقۇرلاپ تەتقىق قىلغانلىقىنى ئاشۇ بەرگەن گۇۋاھلىقلاردىن قېرىنداشلار شۇنى ھېس قىلغاندۇ. بولۇپمۇ تۈنۈگۈن كانادادىن بارغان ئىككى خەلقئارا ئادۋوكات بارتتى. بۇلار بۇ ئىشنىڭ نېمە ئۈچۈن خەلقئارادىكى بۇرۇن بېرىلگەن مۇشۇ خەلقئارا جىنايى ئىشلار سوتىنىڭ بۇرۇن بەرگەن ئىرقىي قارارىنىڭ ئاساسلانغان پىرىنسىپلىرى بويىچە بۇنىڭ نېمە ئۈچۈن ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى ئىسپاتلاشتا ناھايىتى دەلىل ئىسپاتلار بىلەن سوتچىلارنىڭ ئالدىغا شۇ بۇرۇنقى مىساللارنى، خەلقئارا ئادالەت دىۋانىنىڭ بۇرۇنقى مۇشۇنداق ئەھۋاللاردا قانداق قارار بەرگەنلىكىنى ناھايىتى كۈچلۈك دەلىللەر بىلەن، قانۇنىي دەلىللەر بىلەن ئوتتۇرىغا قويدى. يەنە بەزىلىرى باشقا نۇقتىدىن. يەنى بىز ئۇيغۇرلار ۋە قازاق قېرىنداشلار بېشىمىزدىن ئۆتكەنلەرنى، خىتاينىڭ زۇلمىنى ئاڭلاتقان بىلەن، لېكىن بۇ زۇلۇمنى ھەر خىل تەرەپتىن، تېخنىكا جەھەتتىن، دەلىل ئىسپاتلىرى بىلەن، سىياسىي نۇقتىدىن خىتاينىڭ ئىچكى سىياسەتلىرىنى باشتىن ئاخىر ئوقۇپ كەلگەن، بۇنىڭدىكى ھەر خىل ئۆزگىرىشلەرگە دىققەت قىلىپ كەلگەن ۋە بۇ ئۆزگىرىشلەردىن كېلىپ چىققان ئاقىۋەتلەرنى كۆزىتىپ كەلگەن پروفېسسورلار، ئانىڭدىكى خەلقئارا قانۇنچىلار، ئانىڭدىكى ھەر خىل مۇتەخەسسىسلەر ئوخشىمىغان نۇقتىدىن بۇ ئۇيغۇر مىللىي قىرغىنچىلىق نۇقتىسىنى ناھايىتى كۈچلۈك يورۇتۇپ بەردى. يەنى بۇ يالغۇز خىتاي مانا ئۇنداق، مېنى مۇنداق قىلدى، ئېسىپ قويدى دېگەن بىلەنلا بولىدىغان ئىش ئەمەسلىكىنى بەلكىم قېرىنداشلارمۇ ھېس قىلغان بولۇشى كېرەك. شۇڭلاشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ سوتنى ئورۇنلاشتۇرۇشى قانداقتۇ ئۇيغۇرلارنىڭلا دەردىنى ئاڭلاش ئەمەس، ئۇيغۇر بولمىغان ئىنسانلارنىڭمۇ، ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلگەن ياكى تەرەپسىز تۇرغان ئىنسانلارنىڭمۇ بۇ مەسىلىگە نىسبەتەن قانداق مەيداندا تۇرغانلىقى ۋە قانداق دەلىل ئىسپاتلارنى توپلىغانلىقى بۇ ناھايىتى مۇھىمتى. مەسىلەن، تۈنۈگۈن كونور ھېلى دەپ بىر كانادالىق قېرىنداشلىرىمىز يۇقىرى تېخنىكىلىق جەھەتتە پۈتۈن خىتاي بويىچە ئۇيغۇر ۋە ئۇيغۇر ئەمەس دەپ ئايرىغانلىقىنى، مۇشۇ يۇمشاق دېتاللاردا. كوچىنىڭ، خىتاينىڭ پۈتۈن شەھەرلەرگە ئۇيغۇرلارنى تونۇش نېمىسىنى، مۇشۇ يۇمشاق دېتاللىرىنى پۈتۈن كامېرىلارغا ئورۇنلاشتۇرغانلىقىنى. بۇ كامېرانىڭ بىردىنبىر فۇنكسىيەسىنىڭ ئۇيغۇر يا ئۇيغۇر ئەمەس دەپ ئىككىلا كاتېگورىيەگە ئايرىلغانلىقىنى، يەنى خىتايدىكى پۈتۈن 56 مىللەت دەيدۇ. شۇ 55ى بىر يانغا، پەقەت ئۇيغۇر بىر يانغا. ما نەرسىلەرنى بۇنچىلىك سىستېمىلىق خىتاينىڭ يۇقىرى تېخنىكا بىلەن، ھەر خىل نېمىلەر بىلەن ئۇيغۇرلارغا توپيەكۈن ھۇجۇم قىلغانلىقىنى، نۇرغۇن قېرىنداشلار بۇنى ھېس قىلغان بولسىمۇ، مۇنداق دەلىل ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويالمايتتۇق. دېمەك، بۇ يۇقىرى تېخنىكا، مۇشۇ خىتاي ئىشلىتىۋاتقان مۇشۇ يۈز تونۇش تېخنىكىسى، ئانىڭدىكى ئىنساننى ئايرىش تېخنىكىسى، ھەر خىل تېخنىكىلارنىڭ مۇشۇ ئۇيغۇرلارغا نىسبەتەن قانداق سىستېمىلىشىپ، قانداق بىر پۈتۈنلىشىپ، خىتاينىڭ سىياسىتىنى ئىجرا بىر ۋاسىتىگە ئايلانغانلىقىنى بىز بۇنى كۆرۈپ يېتىۋاتىمىز. شۇ جەھەتتىن بۇ قېرىنداشلىرىمىز باھا بەرگەندە، بۇنىڭ 400 مىڭ، 500 مىڭ دوللار بىلەن قانچىلىك پىداكارلىقلار قوشۇلۇپ، بۇ نەتىجىگە كېلىشتە قانچىلىك ئەمگەكلەرنىڭ سىڭگەنلىكىنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. مەيلى قۇرۇلتاينىڭ ئەشەدىكى رەھبەرلىرى بولسۇن، بۇ ئىشنى پىلانلىغان، لايىھەلىگەن، ھەر ئىككى ھەپتىدە يىغىن ئېچىپ نېمە قىلغان قېرىنداشلار بولسۇن، ئىئانە قىلغان قېرىنداشلار بولسۇن، سوتچىلار بولسۇن، ھەممەيلەن پىداكارلىق قىلىپ بۇ ئىش ئوتتۇرىغا چىقتى. شۇڭلاشقا مىللىتىمىزنىڭ مۇشۇ يېقىنقى زامان تارىخىدىكى پەخىرلىنىدىغان بىر ۋەقە. باياتىن سىز دېگەندەك مىللىتىمىزنىڭ يېقىنقى زامان تارىخىدىكى بۇرۇلۇش نۇقتىسى. بۇ مۇشۇنداق بىر ھالقىلىق خىزمەتكە ھەسسە قوشقان، شورپىدا مېنىڭمۇ تۇزام بار دېگەنلەر بولدى. مىللەتنىڭ مۇشۇنداق تەقدىرىنى بەلگىلەيدىغان ھالقىلىق نېمىدە پۈتۈن نېمە كەتسە كەتسۇن، مەن بۇ ئىشنى قىلىمەن. خىتاي ھەر قانداق ئەسكىلىك قىلسا، مەن بۇ ئىشنى قىلىمەن دەپ ئوتتۇرىغا چىقالىغانلار بولدى. ھەممە نەرسىنى بىلىپ تۇرۇپ، كۆرۈپ تۇرۇپ، بولۇپمۇ قەشقەر خوتەندىكى بۇ زۇلۇم ناھايىتى ئېغىر، شۇنى بېشىدىن ئۆتكۈزۈپ تۇرۇپ، بۇنىڭغا يالتايغانلار بولدى. خىتاينىڭ نېنىغا ياغ سۈركەيدىغانلار بولدى. بىز خىتايدىن خاپا بولمايمىز. خىتاي يىلان، ئۇ چاقىدۇ، بۈگۈن چاقمىسا ئەتە. ئەمما ئۆزىمىزنىڭ ئىچىدىن تارىختىن بېرى چىققاندەك، مۇشۇنداق ھالقىلىق پەيتتە ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقىنى جارى قىلدۇرالمىغان، مىللىي ۋەزىپىسىنى جارى قىلدۇرالمىغان، دىنىي ۋەزىپىسىنى. چۈنكى بىزنىڭ دىنىمىز زالىمغا قارشى تۇرۇشنى بىرىنچى شوئار قىلىدۇ. قۇرئانى كەرىمدە زالىملىق، پاسىقلىق، مۇناپىقلىق ئوخشاش بىر ئۇقۇم سۈپىتىدە تىلغا ئېلىنىدۇ. زالىمغا قارشى تۇرالمىغان ئادەم مۇسۇلمان دېسە، مەن ئۇنىڭغا تازا كۆڭلۈمنىڭ بىر يېرى نېمە بولۇپ قالىدۇ. مۇسۇلمانلىق ئادىل بولۇشنى تەلەپ قىلىدۇ. ئادىل بولۇش زالىمغا ۋە زۇلۇمغا قارشى تۇرۇشنى ئالدىنقى شەرت قىلىدۇ. بەزى قېرىنداشلىرىمىز بۇنى قىلالمىدى. تارىخ بۇنى ئۇنتۇمايدۇ، بىزمۇ ئۇنتۇمايمىز. شۇڭلاشقا مېنىڭ بۇ سوتقا ئومۇميۈزلۈك بېرىدىغان باھارىم مۇشۇ. مىللىتىمىزنىڭ يۈزىنى ئاققا چىقىرىدىغان ۋە خەلقىمىز پەخىرلەنگۈدەك بىر ھۆكۈمنامىنىڭ پات يېقىندا، 12-ئايمۇ ئاز قالدى، چىقىشىنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. ئىنشاللا، مەمەت توختى ئەپەندىم، بەرگەن بۇ ناھايىتى قىممەتلىك پىكرىڭىز، تەۋسىيەلىرىڭىز ئۈچۈن، ئۆزىڭىزنىڭ سالامەتلىكى ياخشى ئەمەستىن، مېنىڭمۇ خەۋىرىم بار. شۇنداق تۇرۇپ، يەنە قېرىنداشلار، بۈگۈن بىزنىڭ زىيارىتىمىزنى بەختىيار مۇشۇ سوتقا بارغان سەپداشلىرىمىزغا ھەممىسىگە سالام، مىللىتىمىزگە، بىز پروگراممىنى كۆرۈۋاتقان ھەممەيلەنگە كانادادىن سالام. ئىنشاللا پات يېقىندا ساق-سالامەت، تىنچ-ئارام كۆرۈشكىلى نېسىپ قىلسۇن. ئاللا. ھەممەيلەنگە كانادادىن سالام. ئىنشاللا پات يېقىندا ساق-سالامەت، تىنچ-ئارام كۆرۈشكىلى نېسىپ قىلسۇن. ئاللا. رەھمەت. رەھمەت، مەمەت توختى ئاكا. رەھمەت. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، بايا كانادادىكى ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلىرىمىزدىن مەمەت توختى ئەپەندىمنىڭكى قاراشلىرىنى، بۇ سوتنىڭ ئومۇمىي نېمىسىگە بولغان، ئالاھىدىلىكىگە بولغان ئۆزىنىڭ قاراشلىرىنى ئاڭلاپ ئۆتتىلا. يەنە بىراز ۋاقتىمىز باركەن، ئەزىز قېرىنداشلار. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، ھۆرمەتلىك بەختىيار ئەپەندىمگە مەن مىكروفوننى ھۆرمەتلىك بەختىيار ئەپەندىمگە بەرمەكچى. ئەزىز قېرىنداشلار، ھۆرمەتلىك بەختىيار ئەپەندىم، مەسىلەن، سوت كوللېگىيىسىنىڭكى رەئىسى جېفرى نايس ئەپەندىم تۈنۈگۈن قىلغان سۆزىدە بۇ سوتنىڭكى مۇشۇ قېتىملىق سوت بىلەن، يەنى بۈگۈن ئاخىرلىشىدىغانلىقىنى، قايتا سوت ئېچىلمايدىغانلىقىنى ۋە سوتنىڭكى ھۆكمىنى 12-ئاينىڭ 9-كۈنى ئۆتكۈزۈلىدىغان ناھايىتى چوڭ بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا پۈتۈن دۇنياغا ئېلان قىلىنىدىغانلىقىنى دېدى. بەختىيار ئەپەندىم، بۇ بۇنداق دېگەنلىك، يەنى سوتقا بۇنىڭدىن كېيىن دەلىل-ئىسپات، گۇۋاھچى بولمايدۇ دېگەنلىكمۇ؟ ئۇنىڭدىن كېيىن ھازىرغىچە بۇ سوتقا دەلىل-ئىسپات توپلاش جەريانىدا قانداق قىيىنچىلىقلارغا دۇچ كەلدىڭلار؟ نېمىلەرگە دۇچ كەلدىڭلار؟ نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ مۇشۇ ھەقتە بىر ئېكران ئالدىدىكى، سوت باشلانغۇچ ئېكران ئالدىدىكى قېرىنداشلىرىمىزغا بىر چۈشەنچە بەرسىڭىز. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە ئەسكەرتىپ قوياي، بەختىيار ئەپەندىم، بەختىيار ئۆمەر ئەپەندىم مۇشۇ سوتقا دەلىل-ئىسپات توپلاش خىزمەتلىرىگە مەسئۇل بولغان ئۇيغۇر ئەدلىيە ئارخىپ ئامبىرىنىڭ دىرېكتورى ۋە ياۋروپادا ئەڭ ئاكتىپ، جانلىق پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭكى رەئىسى. مەرھەمەت، بەختىيار ئۆمەر ئەپەندىم، مىكروفوننى سىزگە قالدۇردۇم. رەھمەت. ھەقىقەتەن نۇرغۇن قىيىنچىلىقلار بولدى دېيىشكە بولىدۇ. مۇشۇ ئىككىنچى قېتىم سوت بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە بىزنىڭكى كۆرۈۋاتقانلىرىمىزدىن قارىغاندا، كۆرمىگەن نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار، ئارقا سەپتە خىزمەت قىلغان. بۇلارغا بىر رەھمەت ئېيتىشنى توغرا كۆردۈم. ئۇيغۇر ئەدلىيە ئارخىپ ئامبىرى مۇشۇ ئىككى قېتىملىق سوت، بىر يىلدىن ئارتۇق ۋاقىتتا نۇرغۇن گۇۋاھلىقلارنى توپلاپ، رەتلەپ، ئۇنى تەرجىمە قىلىپ، سوت مەھكىمىسىگە تەمىنلىگەن بولسىمۇ، لېكىن بۇ ياردەمسىز، باشقىلار، باشقا تەشكىلات ۋە شەخسلەرنىڭ ياردىمىسىز ھەرگىز ۋۇجۇدقا چىقمايتتى. بىزنىڭكى بىرىنچى قېتىملىق مۇشۇ سوتتا 150 گۇۋاھلىق تەمىنلەندى. بۇنىڭ ئىچىدە تۈركىيە ئۇيغۇر ئاكادېمىيىسى، ئامېرىكا ئۇيغۇر ئاكادېمىيىسى، ياۋروپا ئۇيغۇر ئاكادېمىيىسى، ئاندىن كېيىن ئاۋسترالىيە ئۇيغۇر ئاكادېمىيىسى بولۇپ، جەمئىي 36 ئادەم مۇشۇ تەرجىمە خىزمەتلىرىگە ياردەملەشكەن. بۇ تەرجىمىلەر ئۇيغۇرچە، ئىنگلىزچە، يەنى ئالدىدا ئىنگلىزچە يېزىپ، كېيىن ئۇنى يەنە ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، مۇشۇ شەكىلدە 7 ئاي ۋاقىت مۇشۇ 150 ئىنگلىز تىلىدىكى گۇۋاھلىقنى تەرجىمە قىلغان. چۈنكى توققۇز سوت گۇۋاھچىمىز ۋە ئۇنىڭدىن باشقىلارنىڭ، ھەتتا زۇمرەت داۋۇت خانىمنىڭ 5 سائەتكە يېقىن گۇۋاھلىقى بارتتى. بۇ ھەر بىر گۇۋاھلىق بىر كىتاب بولىدىغان گۇۋاھلىقلار. سىلەر كۆردۈڭلار، ئىككى، ئۈچ گۇۋاھچىمىزنىڭكى، يەنى لاگېر شاھىتىنىڭكى گۇۋاھلىقى مەخسۇس كىتاب قىلىپ ئىشلەندى. دېمەك، بۇلار سۆزلىسە ناھايىتى جىق گۇۋاھلىقلار بار. شۇنداقتىمۇ بىز مۇشۇنى قىسقارتىپ، 3-4 سائەتقە، ئەنىڭدىن كېيىن بۇلارنىڭكى گۇۋاھلىقىنى ئىككى خىل تىلدا تەرجىمە قىلىپ، يېزىپ، سوتقا ئەۋەتكەن. دېمەك، بۇ ناھايىتى ئۇزۇن بىر جەريان بولغان. ئىككىنچى قېتىملىق سوتتا ئامېرىكا ئۇيغۇر ئاكادېمىيىسى، ياۋروپا ئۇيغۇر ئاكادېمىيىسى، ئاۋسترالىيەدىن باشقا بۇ قېتىم كانادا ئۇيغۇر جەمئىيىتىدىن تۇيغۇن ئەپەندى باشچىلىقىدا يەنە ئالتە ئادەم بۇنىڭغا تەرجىمە خىزمەتلىرىگە ياردەملەشتى. ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتىدىن بۇنىڭغا ياردەملەشتى. دېمەك، توققۇز تەشكىلات، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ئەدلىيە ئارخىپ ئامبىرىنى قوشقان چاغدا، توققۇز تەشكىلاتتىن 50تىن ئارتۇق ئادەم مۇشۇ يېزا خىزمەتلىرىگە ياردەملەشتى. بۇنىڭدىن باشقا مۇشۇ سوتنىڭكى لوگىستىك خىزمەتلىرى ھەم باشقا سوتتا ياردەملەشكەن ئادەملەرنى قوشساق، 100دىن ئاشىدۇ. ئەلۋەتتە، مەنىۋى جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلغانلار بار. مۇشۇ سوتنىڭكى ئېچىلىشىغا ئارقا تەرەپتە تۇرۇپ ياردەم قىلغان نۇرغۇن كىشىلەر بار. بۇلارغا چوڭقۇر مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. بۇنىڭدىن باشقا، بىزنىڭكى نۇرغۇن قىيىنچىلىقلار يولۇقتى. ئەڭ مۇھىمى مۇشۇ سوتتا گۇۋاھلىق بەرگۈچىلەر. بىرىنچى قېتىملىق سوت بىلەن ئىككىنچى قېتىملىق سوتنى كۆرگەنلەر بەلكىم ھېس قىلغان بولۇشى مۇمكىن. ئىككى خىل سوتتا ئىككى خىل گۇۋاھلىق بار. يەنى بىرىنچى قېتىمدا ئۇيغۇر شاھىتلارنى، لاگېر شاھىتلىرىنى، يەنى ئۆز ئۇرۇق-تۇغقانلىرىنىڭكى بېشىدىن ئۆتكەن، يەنى ئىز-دېرەكسىز يوقالغان، ئۆلگەن، بۇ كىشىلەرنى ئاساس قىلغان بولسا، ئىككىنچى قېتىمدا ئاساسلىق مۇشۇ دۇنيادىكى ئۇيغۇر باشلىنىپ كەتتى. دۇنيادىكى ئۇيغۇر ئىشلىرىنى، يەنى ئۇيغۇر قىرغىنچىلىقىنى تەتقىق قىلغان مۇتەخەسسىسلەرگە ئاساس قىلدى. گېپىمىزنى مۇشۇ يەردە ئۈزۈپ، نەق مەيدانغا كېلەيلى. ھەممىڭلارغا رەھمەت. Good afternoon. Can you hear me? Yes, we can. Very good. Rodney Dixon QC is a senior member of the English Bar and a Queen's Counsellor. Together with two colleagues, Anne Colon and Paul Erdunan, they submitted a report to the Office of the Prosecutor of the International Criminal Court on behalf of East Turkestan Government in Exile and East Turkestan National Awakening Movement and Uyghur victims regarding the international crimes committed against Uyghurs by Chinese officials. Mr. Dixon, would you please present your report to the tribunal? You have 10 minutes. Thank you very much, and thank you for the opportunity, members of the tribunal, Mr. President and members, to address you today. You would have seen the submission that we put in on behalf of our clients. In short, what we wanted to highlight to the tribunal is that there is a significant and very important body of evidence that we have gathered regarding Uyghurs being targeted in ICC member states, as well as in other states, by the Chinese authorities in order to arrest them and bring them back into China, where they are never heard from again, and where they are effectively disappeared. We have gathered this body of evidence from various witness interviews and other sources in a number of countries, including Tajikistan. which is a neighboring country, an ICC state party. There are other state parties as well, including Cambodia. And this evidence has been gathered by our investigation team in order to make it available to the ICC prosecutor, urging the prosecutor under Article 15 of the ICC statute to open a full investigation into these crimes. We were not able to make this evidence available directly to the tribunal, unfortunately, because of the grave security concerns for the witnesses and the sources and those involved, and also because it is now currently confidentially before the ICC, being considered by the ICC prosecutor. However, we wanted to make you aware of it, and I can go into it in more detail if you wish. It is set out in our submission in some detail, as far as we are able to, given the confidentiality considerations. And we would be asking the tribunal, when you consider all of the evidence that you've heard, to take this evidence into account and reflect it in your findings. Because in our submission, as we've submitted to the ICC prosecutor, it is a core component of the alleged genocidal plan. Yes, Uyghurs are being targeted inside of China, but they're also being targeted abroad and brought back so that the Chinese authorities have total control over all Uyghurs as a group, and that there are no dissenting voices abroad, no ability to criticize China abroad, especially in neighboring countries or countries that are close to China, and that they can then be controlled and targeted and persecuted as a group within China. We've seen this practice in other genocides. The Nazis did the same with the Jews, bringing them from various countries in Europe and elsewhere to Germany, where they were then targeted. So it's a core feature of a genocidal plan, which we see unfolding here as well. And hence, we submit it's very important to reflect it in your findings, based on the evidence that we have gathered and which has already been given to you as a hearsay form of evidence today. Also, we would ask, because there may be remedies that you're looking at, that you would signal in your findings that it's vital that the ICC uses its jurisdiction, because it certainly has jurisdiction because these acts are taking place in ICC member state parties, to investigate these matters and to look to prosecute where there's sufficient evidence. The ICC is a body that can investigate and actually prosecute persons for these crimes. And as far as remedies are concerned, depending on your findings, we would recommend that that be incorporated, that the ICC prosecutor exercise his powers under Article 15 to start an investigation into these acts, which, as I say, start in ICC state parties, but then continue into China. And if I conclude by just having a brief word on the basis for jurisdiction, because I think it is important. It's not a novel concept. This is something we do every day in our national jurisdictions. If a crime starts in one country and continues into another, then both countries can have jurisdiction where the essential elements take place in different jurisdictions. That's exactly what's happening here. An essential element is taking place within an ICC state party, and it's continuing into China. And the ICC, therefore, not only has jurisdiction over what happened in the ICC state party territory, but also over the whole crime as it continues into China as well. And that's why this is, as I said at the beginning, a very significant body of evidence that we would ask you to take into consideration in your deliberations, reflect in your findings, and urge the ICC to exercise its jurisdiction where it has that, to investigate and prosecute these very serious international crimes. Thank you for the opportunity again, and of course, I'm here to answer any questions you may want on the substance of our report and our investigation. Thank you, Mr. Dixon. I have two or three questions, and then the tribunal will raise the questions they have. First of all, can you give us an indication of the timing that when the prosecutor is likely to issue his or her preliminary report and open a file and start the investigation? There's no particular time frame for the ICC prosecutor to act under Article 15. They have already, as we indicated in our report in December of last year, stated that further evidence was required in respect of jurisdiction if they were to decide whether to open an investigation or not. We have subsequently submitted that further material in June of this year following our investigation. And we are hoping that the prosecutor will therefore consider that new evidence in the coming months and decide as soon as possible whether to open an investigation. It was indicated when we submitted the initial evidence that a meeting with the Office of the Prosecutor would be held before a final decision was made, and we will look to do that in the near future, and that it would be for the prosecutor to decide whether or not to take the next step of opening an investigation. We say there's jurisdiction, there's sufficient evidence to do so, and that at least a preliminary examination should be opened first, which is the first step in order to then decide to open an investigation thereafter. So it's difficult to say precisely. We are hoping in the coming months, but it depends very much on how the office approaches this in The Hague. My second question relates to the responding states. Are Tajikistan and Cambodia going to respond to the initial request for investigation? And if so, what's the timing for that? They haven't responded as yet. The information is, of course, public. There is some outreach going on on our behalf, and we are hoping that they will respond and, as ICC state parties, look to support such an initiative and assist the court as member states if an investigation were to go forward. But that would also be dependent on them, and we are hoping that that will likewise occur in the coming months as the prosecutor considers this matter further. And a further question is as to your report. Would a redacted form where the identity of witnesses cannot be disclosed, which we understand is the case, would it be possible to produce a redacted copy of that report so that the tribunal has the benefit of a full report rather than the short report that we have now? We have distilled what we are able to make public into this report that has been submitted to the tribunal. We are not able to, at this stage, provide more than that because of the security considerations and also because of the fact that the Office of the Prosecutor in The Hague is now seized of the full report, which makes it difficult for it to be considered somewhere else, but particularly because of the kind of material that is discussed and also the annexed evidence as well. So this, at this stage, is as far as we have been able to go. But of course, if we're able to do anything further in the future, we will do that. And we can answer any further questions today or in writing hereafter if there are specific areas where the tribunal would benefit from further information. Finally, my last question relates to the Uyghurs in Tajikistan. You mentioned that out of estimated 3,000 Uyghurs in Tajikistan, only 100 had been left. Does your report roughly provides what has happened to the 2,900 missing? About how many of them returned to China? How many of them were deported somewhere else or left Tajikistan, and how many of them just disappeared? Yes, our report to the Office of the Prosecutor does look to break that down based on the evidence that we have. Of course, in some instances, they are estimates only because we're not able to go at this stage through every single case. That would be for a full ICC investigation. We have looked at gathering as much evidence as we can so far. There is more evidence out there which we are gathering, which we are going to be handing over soon. But that would have to be done through a detailed investigation. But what the evidence so far shows is that that number is what is left, approximately 100 persons, the rest having been moved out to China or, in some limited cases, having escaped elsewhere because of the threat of going back to China. But our argument is that also gives the court jurisdiction because of China's actions. They've had to go from an ICC state party elsewhere. They've been forcibly deported elsewhere, and therefore the court also has jurisdiction. We also have some cases of persons managing to escape from China into ICC state parties, and that, like the Rohingya case, would also give the court jurisdiction because the crime starts in China and continues into an ICC state party. So we have set out these categories of different cases, as far as the evidence shows at the moment, all of which give the court jurisdiction, and which would all have to be developed further in a full investigation. But that would be the point of an investigation, to get that material, and only if there's sufficient evidence, then look to prosecute the officials in charge of this. Thank you very much, Mr. Dixon. Now the tribunal has questions for you. Before Professor Manji asks questions, I must make a disclaimer. But before I do that, I understand that I may have been less than audible to some of the people in the audience here in Church House by reason of not putting the microphone close enough. If that's the case, it's pretty inexcusable because I've been complaining of other people doing the same thing. The answer to it is, if you can't hear me or anybody else, please just raise your hand as soon as that happens and we'll probably realize we can put it right. Mr. Dixon, it has to be explained by way of disclaimer that you and I have known each other since 1998 at the Yugoslav Tribunal. We've been in the same chambers. We've worked together on many cases. However, on this matter, we have spoken not at all, and indeed haven't spoken on this or the previous matter, the China Tribunal, in which I was also involved, not at all, save to the extent that when the possibility of inviting you to be a witness, I may have been involved in the first email, which was then handed over to Hamid Sabi to deal with. Is that correct? That's correct, yes. Thank you. Professor Manji, please. Thank you very much. May I, as a starting point, just ask you if you would assist the tribunal by just rehearsing again, and I know that you've touched on this, but I think it would be very useful for us to have clear in our minds the reasoning that you give for the ICC being able to exercise jurisdiction over crimes, the key elements of which have occurred on territories of ICC state parties, namely Tajikistan and Cambodia. And I wonder if you could set out for us, as you began to do just at the end of your remarks, the different grounds on which you make that claim. Yes, there are differing grounds, which all stem from the Myanmar-Bangladesh decision before the ICC on the Rohingyas, where the court there found that if an essential element takes place on ICC territory, then the court has jurisdiction over the crime as it starts and continues, even if it continues into territory that isn't signed up. So in this case, starting in the territory of Myanmar, not signed up, Rohingyas being deported into Bangladesh and being completed there, the court having jurisdiction over the entire crime because an essential element of the crime takes place in Bangladesh, which is a state party of the ICC. So that is the precedent that we are using to argue that in this case, there are essential elements of international crimes that take place on ICC territory, Tajikistan and Cambodia, where persons are either arrested and then deported over the border into China. So that's the opposite of the Myanmar case, but the underlying principle is the same. Or they are forcibly removed from China because they, through coercion, escape into Tajikistan or other ICC state parties, where they then flee. And that also gives the court jurisdiction. What we are saying is that that precedent, which is so far undisputed, applies equally in this case. An investigation has been opened in the Rohingya case by the prosecutor under Article 15. And we're saying the exact same process should take place here. An investigation should be opened into these allegations of a campaign to target persons abroad, including in ICC state party territories, and then bring them back into China, or if they have managed to flee through coercion. There are countries where persons are being targeted and detained and brought back that are not signed up, but we're saying that the court can take that into account as part of the overall policy. They're not excluded from taking that evidence into account to show the widespread nature of what is happening. So there are a number of other countries that we provided evidence on, not signed up, but saying this is all part of the same pattern, which shows the gravity and the seriousness of it, because the court will also look at the gravity of the situation. I think the important aspect that we have highlighted that hasn't come through in the earlier case, the Bangladesh case, is that because we are looking at an alleged genocide here, what we are submitting is that the first act of the genocide, namely the targeting and arresting of persons, is taking place on ICC territory. That is in Tajikistan and Cambodia or other countries. We have to bear in mind there's Afghanistan as well now, where there's a big concern about the Uyghur population being targeted there by Chinese authorities in collaboration with the Taliban and bringing persons back. So the first act starts there of course, yes, targeting people inside of China, but also going abroad to get people, to bring them back, much like the Second World War analogy that I alluded to, not to make direct comparisons, but to look at the underlying principle again. So targeting people abroad to bring them back into China where they are then never heard of again. So essentially forcibly disappeared. And we are therefore saying you have jurisdiction not only over what happens in Tajikistan, for example, but because that continues into China and what happens in China, you have jurisdiction over. Yes, there might be acts that are taking place in China, but that can also be taken into account by the court. But it can take that into account to show the overall genocidal pattern, core aspect we say forms part of. That's how we've Mr. Dixon, Mr. Dixon, can you hear me? Mr. Dixon, can you hear me? Yeah, it may not be apparent at your end, but the reception here is breaking up. Sometimes a signal can be strengthened by turning off the video for the time being at your end. Would you like to just try that? And then we'll see how we go. We'll certainly want to have video later to make sure you're there when we say goodbye. But if you could, let's try it like that. Is that better? So yeah, I think so. Those are all the different bases, I hope that's better, on which we are putting the case and disputing the fundamental claim that is made by China that they haven't interfered in other countries. They keep saying this is a purely internal matter. We never interfere in other countries like many Western countries do. Well, we have evidence that their operatives have been operating inside of Tajikistan and doing these things. So there is clear evidence that refutes what they are saying. This is not purely an internal matter. They are going into other countries and intimidating, harassing people, arresting them, and bringing them back into China. And that's a very significant part of their overall campaign, we say. Thank you very much for setting out for us the idea of a continuum of alleged criminal conduct. I wonder if building on that, you could just elaborate for the tribunal on your paragraph 14, Because you'll appreciate that the concerns of this particular tribunal are with affairs taking place in China. And I wonder if you could provide us with your assessment of what is happening in China itself, as far as you're able to, given the evidence that you've collected and the issues of confidentiality to which you alluded. Yes, that is a very pertinent question, and one that is very difficult to get concrete information about, because from the evidence we have gathered, people who are taken there, often in small groups, as we've highlighted to avoid international attention, are just then never heard from again, even though attempts are made very often to follow up, no feedback whatsoever. They have effectively disappeared. And it is therefore extremely difficult from our investigation so far to add more to that. Of course, through other investigations with the ICC, if those were to take place, we might be able to get more evidence through maybe piecing together also a pattern of evidence that you've been able to gather and that others have been, you know, maybe we'll be able to cross-reference names and family details that way. But at this stage, they are disappeared. They're not heard from again. And the cases where we've been able to find people coming out the other way, of course, they've been able to talk about what happened to them inside, but as I'm sure you're finding very often, not to say too much about what was happening elsewhere, you know, because they were themselves detained and cut off and isolated from others. I think it is also worth mentioning here what we highlighted, paragraph 13 of our report, is how fortified the border between Tajikistan and China has become, heavily controlled with a newly built military base in the Rangul area, which is right on the border in Tajikistan and near the Kalma Pass. So, you know, even though we don't have evidence of what's happening inside of China, right on the border, there is evidence which we've been able to gather, and we can set this out in general terms here, of an increased military presence on the border and in Tajikistan. And we have to ask why that is happening. There were people who were able to get out from China. This has now made that incredibly difficult, but it also allows for persons to be processed through the border there by Chinese operatives in Tajikistan and taken into China, and then also stopped from leaving. So the circle is complete. And I think that is further evidence which shows the extent to which the Chinese authorities are very cognizant of the need to have that kind of control on the border, an important border for them, to stop people coming out, but also then to be able to process people smoothly going in. And probably another reason why it's very difficult to get more تاجىكىستانغا كىرىشى پۈتۈنلەي توختىتىلغان ھازىر. So we would highlight that as part of our body of evidence as well. بىز بۇنى كۆپرەك توپلىغان، مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى توپلىغاندىن كېيىن، ئەلۋەتتە، بىز بۇ ھەققىدە تېخىمۇ كۆپ ئۇچۇرلارنى بېرىمىز. يەنە بىزنىڭكى بادەخشان ھەققىدە كەلگەن خەۋەرلىرىمىزدە ئازراق يېزىلدى. مەسىلەن، بۇ دۆلەتلەر، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلىرى دوستانە دۆلەتلەر، بۇ چېگرا نېمە بولۇۋاتقانلىقىغا، شۇڭلاشقا ھېلىقى نېمە ئۈچۈن بۇ مەسىلىلەر يۈز بېرىۋاتىدۇ، قانداق بولۇۋاتىدۇ، بىز بۇنى ھېلىقى ئىنچىكىلەپ تەكشۈرۈش ئىمكانىيىتىگە ئىگە ئەمەس. ئۇ ئېنىقكى، ئۇيغۇر خەلقىنى، يەنى كونترول قىلىش مەقسەت قىلىنغان ھەم ئۇلارنىڭ چىقىپ كېتىش، دۆلەت قېچىپ چىقىپ كېتىشىنىڭ ئالدىنى توسۇش مەقسەت قىلغان بولۇشى تەبىئىي. Paragraph 16 of your 16-پاراگرافىڭىزدا جۇڭگونىڭكى جازالاش سىياسەتلىرى ياكى ئۇيغۇرلارنى بىر گۇرۇپپا سۈپىتىدە، خەلق سۈپىتىدە ھېلىقى جازالاۋاتقانلىقى نېمە دەيمىز، ھېلىقى نازارەتچىلىك قىلىپ باشقۇرۇۋاتقانلىقى ھەققىدىكى ئۇچۇرلىرىڭىز يېزىلغان. مەلۇماتلىرىڭىز، There is simply at play here an ethnic minority policy that seeks to assimilate a minority. ئېنىق بىر چۈشەنچىگە ئىگە بولالايمىز. بۇ جۇڭگونىڭكى بىر مىللىي ئاسسىمىلياتسىيە سىياسىتى دېگەن چۈشەنچىگە چۈشىنەلەيمىز. سىزنىڭكى مۇشۇ رېپورت بىزگە مۇشۇ يېزىش مەقسىتىڭىزنى ياكى مۇشۇ سىياسەتنى يۈرگۈزۈشتىكى مەقسىتىنى بىزگە چۈشەندۈرۈپ بېرەلەمسىز؟ شۇنداق چۈشەندۈرۈپ بەرسەڭ بولىدۇ. بۇ ئاشۇ جېنوسايدنىڭ ياكى مىللىي قىرغىنچىلىقنىڭكى بىر مىسالى ياكى بىر شەكلى دەپ ھېلىقى ئېنىقلىما بەردۇق. ئاشۇ مىڭلىغان قايتۇرۇۋېتىلگەن ئۇيغۇرلارنىڭكى يوقاپ كېتىشى ۋە كېيىن ئۇلار توغرىسىدا ھېچقانداق ئۇچۇرنىڭكى بولماسلىقى بىر مىسال، بۇلارمۇ ئاشۇ ئاسسىمىلياتسىيە قىلىش جۇڭگونىڭكى دۆلەت ياكى مىللەتلەر سىياسىتى ئاستىدا بولۇۋاتقان ئىشلار. ئەگەر جۇڭگو بۇ توغرىسىدا ئىپادە بىلدۈرسە بولىدۇ. ئەلۋەتتە، بىز شۇنداق ئىپادە بىلدۈرۈشىنى ئۈمىد قىلىمىز. جۇڭگو ھۆكۈمىتى بىزنىڭ ھەرقانداق بىر تەلەپلىرىمىزنى ھېلىقى رەت قىلىپ كەلدى. بىز ئېرىشكەن ئۇچۇرلارغا ئاساسەن، بۇ پىلاننىڭكى، يەنى ئادەملەرنى ئەپ كېتىش، چەت ئەلدىن ئەپ كېتىش پىلان، ئەپ كېتىش سىياسىتى ئەمەلىيەتتە بۇ بىر گۇرۇپپا خەلق ئۈستىدە بولۇپتۇ ھەم بۇنىڭغا بىر تېررورىزمغا قارشى تۇرۇش قالپىقى ياكى سىياسىتى ئاستىدا ئەپ كېتىۋاتىدۇ. ئەمما بىز بۇ ئەپ كېتىلگەن ئادەملەرنىڭكى ھېچبىرىنىڭكى تېررورىست ئىشلارغا ئارىلاشقان ھېچقانداق بىر ئىشلىرىنى كۆرمىدۇق. ئاشۇ ئەپ كېتىلگەن ئادەملەرنىڭكى ھېچبىرى ۋايلېنس خاراكتېرلىك ياكى ئۆكتە خاراكتېرلىك بىرەر پائالىيەتلەرگە قاتناشقانلىقى توغرىسىدا ھېچقانداق ئىسپاتلارنى كۆرمىدۇق ھەم بولۇپ باققان ئەمەس. بۇ مەسىلىلەر ئوخشىمىغان دۆلەتلەردە، ئوخشىمىغان يەرلەردە يۈز بېرىۋاتىدۇ. ئۇلار بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بۇنداق بىر ئۈچۈن ھېلىقى كېلىشىم، شۇڭا جۇڭگونىڭ قولى يەتمەيۋاتىدۇ. مەسىلەن، ياۋروپادىكى ياكى ئاۋسترالىيەدىكى ئۇيغۇر بولمىدى تېخى، قولى يەتمىدى. ئەمما ئۆزلىرىدىن قايتىپ كېتىپ، جۇڭگوغا قايتىپ كېتىپ كېلەلمىگەن ئۇيغۇرلار بار. And looking to ensure that persons are brought back. Once again, inconsistent with assimilation in a multicultural society. بۇ ھېلىقى كۆپ مەدەنىيەتلىك بىر جەمئىيەتتىكى ئاسسىمىلياتسىيە سىياسىتىنىڭكى بولۇۋاتقانلىقى، ۋەقەلىكنىڭ بولۇۋاتقانلىقىغا بىر ئېنىق مىسال بولالايدۇ. جۇڭگودا بولۇۋاتقان ۋەقەلىكلەر. بىز جۇڭگونىڭكى بۇ مەسىلە ئۈستىدە، ئەگەر ھېچقانداق يوشۇرىدىغان بىر نەرسە بولمىسا، بىز بىلەن ئىشبىرلىكى قىلىشىنى ئۈمىد قىلىمىز. 9-پاراگرافتىن 11-پاراگرافقا بولغان سىز ئۇيغۇرلارنى جۇڭگوغا قايتۇرۇپ كېتىش مېتودولوگىيەسى ھەققىدە توختالغانسىز. بۇنىڭ ئىككى ئوتتۇرىغا قويۇپسىز. سىز بۇ يۇقىرى دەرىجىلىك ئورگانلار ياكى ھېلىقى ئىدارىلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئىكەنلىكىنى ھەم يېزىپسىز. بۇ توغرىسىدا چۈشەنچە بەرگەن بولسىڭىز. بىز ئېرىشكەن بەزى ئۇچۇرلارغا ئاساسلانغان ۋاقتىدا، بولۇپمۇ تاجىكىستاندىكى ئۇيغۇرلارنىڭكى دائىم يوقاپ كېتىش ئەھۋالىغا بەك يېقىن ئەگىشىپ ماڭدۇق. Of that particular strand. But the main two strands are persons either because they have families in China being بۇنىڭدىكى سەۋەبلەر بىرى ئۇلار تۇغقان ئائىلە ئەزالىرى جۇڭگودا بولغانلىقى ئۈچۈن چوڭ بىر سەۋەبلەرنىڭ بىرى ھېسابلىنىدۇ. چۈنكى تۇغقانلىرى ئارقىلىق بۇ چەت ئەلدىكىلەرگە بېسىم ئىشلەتكەنلىكى، ئەگەر كەتمىسە، يۇرتتىكىلەرنىڭكى جازاغا ئېلىنىدىغانلىقى ھەققىدىكى قورقۇنچلار سەۋەبلىك قايتىپ كەتكەن بولۇش مۇمكىنچىلىكى بار. تاجىكىستان بىلەن سودا مۇناسىۋەتلىرى تۈپەيلى بولغان ئېھتىماللىقلارمۇ بولۇشى كېرەك. چۈنكى بۇلارنىڭكى قايتىپ كېتىشكە يېتەرلىك، ئۆزلۈكىدىن كېتىشكە ھېلىقى سەۋەب يوق. چۈنكى ئۇلارنىڭ كۆپ تاجىكىستاندا ياساپ، شۇ يەرگە ئورۇنلىشىپ كەتكەن ياكى شۇ يېڭى بىر ھاياتىنى باشلىغان ئادەملەر ئىدى. Have their papers and permission to live there, very often from the Chinese consulate itself in Tajikistan, which controls their ability to continue to live there. ئەمەلىيەتتە ئۇيغۇرلارنىڭكى شۇ دۆلەت تاجىكىستاندا داۋاملىق ياشاش ھەق ھوقۇقلىرى چاينىز كونسۇللىرى تەرىپىدىن قوغدىلاتتى. ئەمما يېقىنقى ۋاقىتلاردا بۇ ھوقۇقلار قوغدالمايدىغان بولدى. ھەم شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئادەملەرنىڭكى كۆپلىرى قانۇنسىز ھالدا دۆلەتتىن قوغلاپ چىقىرىلدى. Members of the Chinese Public Security Bureau present in Tajikistan. ئۇنىڭدىن باشقا، جۇڭگونىڭكى بىخەتەرلىك ئىدارىلىرىنىڭ ئادەملىرى تاجىكىستاندا دائىم كەپ تۇرىدۇ ھەم شۇ يەردە ئۆزىنىڭكى خىزمىتىنى قىلالايدۇ. ھەم ئۇلار ئۇششاقتا ئىشلەۋاتقان ياكى ياشاۋاتقان پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى ھاياتىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتەلەيدۇ. So-called correct paperwork. They are then taken by the Chinese authorities. So these are Chinese operatives themselves taking them and transferring them over the border into China in small groups. بۇلار ھەم شۇ تاجىكىستاندىكى ئۇيغۇرلارنى چېگرىدىن ئېلىپ كېتىش ھەم ھوقۇقلىرىمۇ بار، ھەم شۇنى قىلالىدى. The entire country of the Uyghur population, even though پۈتۈن دۆلەتتىكى ئۇيغۇرلارنى، يەنى تازىلاپ چىقىش سىياسىتىنى نېمە بېرىۋاتىدۇ ھەرىكىتىنى. We are in the process of gathering more evidence in that regard, which will be submitted. بىز يەنە بۇنىڭدىنمۇ كۆپ ئۇچۇرلارنى، شۇ رايوندىكى ئۇچۇرلارنى ئېلىشقا تىرىشىۋاتىمىز. بىز شۇ ئۇچۇرلارغا ئېرىشكەن ۋاقتىمىزدا بىز ئەلۋەتتە بۇنىمۇ ئاشكارىلايمىز. Nothing that would grab major attention, and that also shows a degree of sophistication which requires planning. This is not just gonna happen randomly. It requires detailed planning to occur in this way. بۇ مۇشۇنداق تاسادىپىيلا يۈز بېرىدىغان مەسىلىلەر ئەمەس، بۇ ئۇزۇن بىر پىلانلارنىڭكى ئارقا كۆرۈنۈشىدە يۈز بېرىۋاتقان ئىشلار. ئەلۋەتتە، بۇنى بىز ئۆزىمىزنىڭكى تەكشۈرۈشلىرى چىقارغان. Thank you. Finally, I wonder كۆپ رەھمەت. ئاخىرىدا مېنىڭ سورايدىغىنىم، in reasonably broad terms on the theme of trust, because this, it seems to me, is something that we have heard ئىشەنچ دېگەن مۇشۇ ئۈستىدە سىزدىن سورىماقچى. Very corrosive effects of loss of trust. يەنى ئىشەنچ يوقىلىش دېگەن مەسىلە ئۈستىدە ياكى شۇ بىر ئىچىدىكى ئۆزئارا ئىشەنمەسلىك مەسىلىلىرى ھەققىدە چۈشەندىم، ئەلۋەتتە، ئەمما سىز مۇمكىن قەدەر شۇ ھېلىقى دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى، ئوتتۇرىسىدىكى ئىشەنمەسلىك مەسىلىسى ياكى ئۇيغۇر ئىشەنمەسلىك مەسىلىسىنى چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. Yes, I mean amongst, so what بىز ئۇيغۇرلار ئوتتۇرىسىدا دېمەكچىمۇ ياكى؟ To get a sense of is شۇنداق، مەن you know, purportedly untouched by the authorities, are affected by what is going on in terms of كۆمەتنىڭكى ئادەملەر بىلەن ھۆكۈمەتنىڭكى قولى يېتىپ ئەپ كېتىلگەن ئادەملەر ئوتتۇرىسىدىكى ئۆزئارا ئىشىنىش مەسىلىسىنى بىزنىڭكى بەك چۈشەنگۈمىز بار. بۇ ئېنىقراق ئېنىقلىما بەرگەن بولسىڭىز. ئەلۋەتتە، بىز ئۆزىمىز ئېنىق يازدۇق، چۈنكى بۇلار بىرسىگە ئىشەنمەيدۇ. چۈنكى بۇلار كىمدە بولسا ئارىسىدىكى بىر خىتاي ھۆكۈمەتنىڭ ئىشىنىدۇ ھەم بۇ ئادەملەرنىڭكى كۆپ بىر قىسمىنى جۇڭگونىڭكى شۇ چەت دۆلەتتىكى كونسۇللىرى ئۆزىنىڭكى كونتروللۇقىدا تۇتۇپ تۇرغۇلۇق ئادەملەر. بۇلار ئۆزئارا ئوخشاش دۆلەت ياكى رايونلاردا ياشىغان بولسىمۇ، بىرسىگە، يەنى ئۇيغۇرلار بىر-بىرسىگە ئىشىنەلمەيدۇ. مۇمكىن قەدەر مەسىلىنى ئوتتۇرىغا چىقماي جىم تۇرسا، بېشىنى يەرگە تۇرسا، ئۇلار ئازراق مەسىلە، يەنى قولىدىن نېرى تۇرالايدۇ، قولىدا. ئەمما يەنە بىر مەسىلە ئېنىقكى، ئادەملەرنىڭ بۇنداق قاتتىق بىر رېجىم ئاستىدا، باشقۇرۇش ئاستىدا، ھېلىقى كۈندىلىك ھاياتىمۇ ناھايىتى خەتەر ئاستىدا ھەم ناھايىتى قورقۇنچ. Expect that in further evidence that we're gathering, especially where persons have now gone to other countries, we will بىز مۇمكىن قەدەر تاجىكىستاندىن باشقا دۆلەتكە چىقىپ كەتكەن ئۇيغۇرلاردىنمۇ ئۇچۇر ئىگىلەۋاتىمىز. ئۇلار بىزگە دېگەن ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئۇلار تاجىكىستاندىكى بېسىمنىڭ بەك بولۇپ كەتكەنلىكىنى چۈشەندۈرۈش قىلىۋاتىدۇ. I'm not entirely clear what the whole crime is. You've mentioned, you know, that if it starts in one country and continues in another, that the jurisdiction could be the whole crime. What is the whole crime that you're asking to be looked at? And does it differ depending on whether you're talking about people being forced out, coerced out into Tajikistan, or forced back into مەجبۇرىي قايتۇرۇۋېتىلىشى ھەققىدىكى چۈشەنچىلىرىڭىزنى بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. مەجبۇرىي قايتۇرۇۋېتىلىش، قوغلاپ چىقىرىۋېتىلگەنلەر، بۇ ئاشۇ ميانماردا يۈز بەرگەن مەسىلىلەرگە ئوخشاش. ميانما مەسىلىسىدە سوتنىڭكى ئېرىشكەن نېمىلىرىگە ئاساسلانغان ۋاقتىدا، ئۇچۇرلىرىمىزغا، Also persecution, if it is taking place on discriminatory grounds. بۇ بىر ھېلىقى كەمسىتىش خاراكتېرلىك ياكى ئىنسان ھەق ھوقۇقلىرىغا قارشى ياكى ئىنسانىيەتكە قارشى بىر ھەرىكەت ياكى سىياسەت دەپ قارايمىز. چۈنكى بۇ ئادەملەر ئۆزىنىڭكى خالىغان يېرىدە ياشانماسلىق ياكى بولمىسا مەلۇم سەۋەبلەر بىلەن قېچىپ چىققان بولسىمۇ، ئۆزىنىڭكى ھېلىقى بىخەتەرلىكىگە ئۆزى ئىگە بولالمىغانلىق ئەھۋاللىرىنى دېسەك بولىدۇ. مىسال كەلتۈرسەك، بۇ تاجىكىستاندىن جۇڭگوغا يول قوغلاپ چىقىرىلىۋاتقان ياكى قايتۇرۇۋېتىلىۋاتقان مەسىلە شۇ ميانما مەسىلىسى بىلەن ئوخشاش. Discriminatory grounds and of course other inhumane acts. بۇ بىر ھېلىقى ئىنسانىيەتكە قارشى بىر ھەرىكەت دەپ چۈشەنسەك بولىدۇ. يەنە بىر مۇھىمى، بۇ ئادەملەر قايتىپ كەتكەندىن كېيىن يوقاپ كېتىۋاتقانلىقى، بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتنىڭكى يەنە بىر چوڭ مىسالى. چۈنكى ئۇلار يوقاپ كېتىۋاتىدۇ. قايتا ئۇلار بىلەن ئالاقىلىشىش مۇمكىنچىلىكى يوق. مۇشۇ، ئاشۇ ئىنسانلارنى مىللىي يوقىتىش بىلەن ئوخشاش، يەنى جېنوسايد بىلەن ئوخشاشنىڭكى بىر كۆرۈنۈشلىرى. Of China, but the rounding up of people outside Second World War precedents and others as well. بۇنداق ئەھۋاللار، جۇڭگودا بولۇۋاتقان بۇ مەسىلىلەر ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدىمۇ بىر قېتىم يۈز بەرگەن. بۇ سوت چوقۇم بۇنى ھېلىقى قانۇنىي جاۋابكارلىقىنى سۈرۈشتە قىلىش كېرەك، ئەلۋەتتە. جۇڭگو بۇنىڭ جاۋابكارلىقىنى بېرىشى كېرەك. گەرچە ICC خىتاينىڭ ئىچىدە نېمە ئىش بولۇۋاتقانلىقىغا كۈچى يەتمىسىمۇ، ئەمما ھەر خىل يوللار بىلەن ئۆزىنىڭكى قانۇنىي، ئۇلارنى قانۇنىي جاۋابكارلىققا تارتىش ھوقۇق، تارتىش مۇمكىنچىلىكى ھەم بار. شۇڭلاشقا مۇشۇ يۈز بېرىۋاتقان پۈتۈن جىنايەتنىڭكى چوقۇم قانۇنىي جاۋابكارلىققا تارتىلىش كېرەكلىكىنى، تارتىلىشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ توغرىسىدىكى ئۇچۇرلارنى تولۇق توپلىيالىغان ۋاقتىمىزدا، بىز قانۇنىي يول بىلەن بۇلارنىڭكى قانداق جىنايەت ئۆتكۈزگەنلىكىنى ھەم شۇ توغرىسىدا ھېلىقى سوراققا تارتالايمىز. ئەلۋەتتە، ئۇلارنىڭ ئۆزىنى ئاقلاش ھوقۇقى بار. تاجىكىستاندا بولۇۋاتقان ئىشلار. Are you asking for Tajikistan and its role in these actions and in the تاجىكىستاندىن بۇ ئىشلارنىڭ يۈز بېرىۋاتقانلىقىنىڭكى سەۋەبلىرىنى تەلەپ قىلساق. Acts, criminal acts being made against these individuals. Are you asking for Tajikistan also to be ھەم مۇشۇ ئادەملەرنىڭكى نېمە ئۈچۈن قايتىۋېتىلگەنلىكلىرىنى تاجىكىستاننى يوللىۋېتىۋاتقانلىقى ئۈچۈن تاجىكىستاننىمۇ قانۇنىي جاۋابكارلىققا تارتمىسىلا، بىز ھازىر مۇشۇ ۋەقەلىكلەرنىڭ ھەممىسىنىڭكى خىتاينىڭكى تەسىرى ئاستىدا بولۇۋاتقانلىقى ئۈچۈن بىز خىتاينىڭكى ئارىلىشىشى بىلەن بولغان ياكى باشقا دۆلەتلەرنىڭ، نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئىشىغا خىتاي ئارىلاشقانلىقى ئۈچۈن بولۇۋاتىدۇ. شۇڭلاشقا بۇنى ھەر ئىككىلا تەرەپتىن تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتىمىز. مۇھىمى بۇنىڭ ئىچىدىكى يەنە ئاشۇ بولغان ھەقىقىي ۋەقەلىكنى تېپىپ چىقىش، ئۇ بەك مۇھىم بىر ئىش. بۇ سوتچىنىڭكى مۇشۇ مەسىلىلەرنى تەكشۈرۈش ئىشلىرى بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك، سوتچى پۈتۈن مۇشۇ ئىشلار ئۈچۈن، يەنى مۇشۇ مەسىلىلەرگە ئارىلاشقان ھەر قايسى تەرەپلەرنىڭ ھەممىسىنىڭكى قانۇنىي جاۋابكارلىقى ئۈستىدىن قاراپ چىقىدۇ. Take up an investigation in respect of China itself. بىز مۇھىمى ئاساسلىق قىلىپ خىتاينىڭكى جاۋابكارلىقىنى، جاۋابكارلىق، سوتچىنىڭكى ھازىرقى ئەڭ، سوتنىڭ پرىنسىپ، نېمە، ئىشى. It will need to work with those parties to get assistance from them. مۇشۇ ماتېرىياللارنى توپلاش ھەم توغرا بىر قانۇنىي قارار چىقىرىش ئۈچۈن، جاۋابكارلىقنى سۈرۈشتە قىلىش ئۈچۈن ھەر قايسى تەرەپلەرنىڭكى ھېلىقى ھەمكارلىشىشى تولىمۇ مۇھىم. مۇمكىن قەدەر ھەر قايسى دۆلەتلەر ۋە ھەر پۈتۈن مۇناسىۋەتلىكلەردىن توپلانغان بۇ ماتېرىياللار مۇشۇ قانۇن چىقىرىشتىكى رولى بەك مۇھىم. ئەمما ھازىر سوت جۇڭگونى ئاساس قىلىپ تەكشۈرۈش بولۇۋاتىدۇ. بىز مۇمكىن قەدەر ھېلىقى خىتاينىڭكى بۇ تەكشۈرۈش ئۆمەككە ئوچۇق بىر تەكشۈرۈش شارائىتىنى يارىتىشنى ھەم ھېلىقى شۇ خىزمەت ئۈستىدە ئىشلەۋاتىدۇ. Couple of points. You know, Mr. Dixon, that this is a مەن بىر قانچە مەسىلىلەرنى دېمەكچى، بۇ خەلق سوتى تەرىپىدىن. خەلق سوتى بۇرۇنمۇ تەلەپ بىلەن بولۇۋاتقان بىر سوت. بىز بۇ سوت بولۇش سۈپىتىمىز بىلەن بىر نېيترال ئورۇندا، بىز ھېچقايسى تەرەپتە ئەمەس. يەنە بىر تەرەپتىن، بىز ئوخشاش بولمىغان ھېلىقى قىزىقىشى بولغان لارنىڭمۇ مەسىلەن، چەت ئەلدىكى قاچاق تۈركىستان ھۆكۈمىتىنى، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنى تەكلىپ قىلمىدۇق. ھەم جۇڭگودىنمۇ بۇ يەرگە كىرمىدى، PRCدىن ۋەكىللەر بولمىدى. بىز، مەقسىتىمىز مۇشۇ خىتاي ھۆكۈمىتىگە يېتەرلىك بىر مەسىلىنى كۆتۈرۈپ چىقىشنى مەقسەت قىلىمىز. سېنىڭ مۇشۇ ئىش ئۈستىدە قانداق بىر نېمەڭ بار؟ شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭكى ئوتتۇرىغا قويغان ھەم بىزگە تەمىنلىگەن نۇرغۇن ئۇچۇرلىرىنى بىز ھەم قوبۇل قىلدۇق. Any findings or recommendations regarding remedies, then the ICC should be one of the main ones, given that it has jurisdiction. مۇشۇلارنىڭكى ھەممىسى بىر قانۇنىي سۈرۈشتە قىلىشقا، قانۇن جاۋابكارلىققا تارتىشقا كېرەكلىك بولىدىغان ئېۋىدېنسلار، يەنى مەلۇماتلار. بەزى بىر مەسىلىلەرنى بىز ئالدى بىلەن ئۆزىمىز ھېلىقى ئۇنىڭ ئۈستىدە سوئال سورىشىمىز ھەم ئۇنىڭغا ئۈستىدىن توغرا قارار بېرەلەيدىغان مەسىلىلەرنى ئوتتۇرىغا چىقىشىمىز مۇھىم. ئەلۋەتتە، بىز ھېلىقى بەزى بىر مەسىلىلەرنى قارارلاشتۇرۇشقا ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن ئۇنى ھېلىقى ئوتتۇرىغا چىقىش مۇمكىنچىلىكى بولمىدى ھەم جۇڭگو ھۆكۈمىتى بۇ ۋاقىتتا ئېھتىمال سىلەرنىڭ سوتۇڭلار ICC بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك دەپ قاراش مۇمكىن. ICC ئەمەلىيەتتە مۇستەقىل ھالەتتىكى بىر سوت كوللېگىيىسى ھەم سىزلەر ئېرىشكەن بۇ ئانالىزلارنىڭكى ھەممىسىنى ھەم ئۆزىمىزنىڭكى ئىگىلىگەن ئەھۋاللىرىمىزنىمۇ بىز خەلققە ئوچۇق، ھەرقانداق ئادەمنىڭ كۆرۈش مۇمكىنچىلىكى بار. Criticisms that the PRC might make of you, and therefore we have to obviously give careful thought to the ability that we may have جۇڭگونىڭكى سىزگە بولغان كىرىتىك قاراشلىرى تۈپەيلى بىزمۇ ناھايىتى دىققەت قىلىۋاتىمىز، چۈنكى خام ماتېرىياللارنى توپلاشتا بۇ ماتېرىياللارنى مۇقىملاشتۇرۇش بەك مۇھىم. خەلقئارا سوتتىكى سوتچىلارنىڭ بىزگە ئېنىق بىر سىلەرنىڭكى توپلىغان مەخپىي شۇ ماتېرىياللىرىڭلارنى بىزگە يوللاشقا يول قويسا، بىز بەك خوش بولاتتۇق. ئەگەردە سىلەرنىڭ تەييارلىغان ماتېرىياللار خەلققە ئېچىۋېتىلگەن كۆرۈنۈشلەر بولسا، بىز خوش بولاتتۇق. چۈنكى سىلەر بىزگە ئۇنى تەمىنلىسەڭلار، بىز ئۇنى ھېچقاچان ھېلىقى باشقىلارغا كۆرسەتمەيمىز. ئۇ ۋىدېئودا بولمايدۇ. بىز بۇ مەخپىي ماتېرىياللارنى بىز شۇ ۋەدىلەر بىلەن توپلىغانلىقىمىز ئۈچۈن بېرىشكە بىراز قىينىلىمىز. بۇ ماتېرىياللارنىڭكى كېلىش مەنبەلىرى. نىڭ بىخەتەرلىكلىرى بەك مۇھىم. ئەلۋەتتە، بىز بۈگۈنگىچە قولىمىزدىن كېلىشىچە ھەممە مۇمكىنچىلىكلەر ئىچىدە ئىشلىدۇق. بىز كېرەكلىك بولغان پۈتۈن ۋاسىتىلەردىن پايدىلىنىپ، مۇشۇ ماتېرىياللارنى توپلاشقا تىرىشقان. ئەمما سىلەردە بىرىنچى قول ماتېرىياللار بولمىغان بولسا، بىزنىڭكى باشقىلار بىلىشكە تېگىشلىك دەپ قارىغان ماتېرىياللىرىمىزدىن پايدىلانساڭلار بولىدۇ. ئەلۋەتتە، بۇ ماتېرىياللارغا ئېرىشىش بەك مۇھىم. Oral witness testimony reduced to writing, بۇ سىلەر، بۇ ماتېرىياللار ھېلىقى ئېغىزاكى ئېلىنغان ئۇچۇرلارغا ئاساسەن يېزىلغانمۇ ياكى ئەمەلىي تەكشۈرۈشلەر بىلەن بولغانمۇ؟ ھەر ئىككىسى. ھەم ھېلىقى ئۆزىمىزنىڭكى ئېغىزاكى قىلىنغان ھېلىقى سۆھبەتلىرىمىزدە بەرگەن گۇۋاھلىق ۋە ئۆزىمىز ئىگىلىگەنلىرىمىزگە باغلىق. مەن بىر سوئال سورىماقچى، بۇنىڭغا جاۋاب بەرمىسەڭ بولىدۇ. بىز باشقا ماتېرىياللارنى، مەن ئويلايمەن، بىزنىڭكى، بىزگە بەكرەك ئاشۇ، سەن دېمەكچى بولغىنىڭ ۋىدېئو ياكى فوتولارنى دېمەكچى، شۇنداقمۇ؟ شۇنى، شۇ ماتېرىياللارنى بىزگە بېرىشكە بولمايدۇ. شۇنداق، بىز بۇنى، بىز ئۆزىمىزنىڭكى تەكشۈرۈشلىرى جەريانىدا ئېرىشكەن، يەنە ھېلىقى ھەم رەسىملەر، رەسىملەر. ئۇلارنىڭ قولىدىمۇ ئەمەلىيەتتە ناھايىتى ھېلىقى يېتەرلىك بولمىغان ماتېرىياللار. مەن سىزنىڭكى بۇ مەسىلىنىڭكى ھېلىقى بىر جىددىي ھالەتتە سىزنىڭكى شۇ ماتېرىياللارنى بېرەلىشىڭىزنىڭكى، بىزگە تەمىنلەشىڭىزنىڭكى مۇھىملىقىنى چۈشىنىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ھەم سوتنىڭكى بىزگە شۇ ماتېرىياللارنى تەمىنلەپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز. بىزنىڭكى مۇشۇ قارار چىقىرىشىمىزغا ياردەمچى بولاتتى. مىستېر دىكسون ئەپەندى، سىز رەھمەت. بىزنىڭكى قىلىۋاتقىنىمىز قانۇن بىلەن مۇناسىۋەت قىلىۋاتىمىز. بىزنىڭكى بۇ ياقتىكى ھەممىمىز شۇ قانۇن ئىچىدىكى قانۇن مۇتەخەسسىسلىرى، يەنى. خەلقئارا جىنايەت سوتىدىكى ھەم مۇشۇ ئەنگلىيەدىكى مەشھۇر سوتچىلار ھەم خەلقئارا سوتنىڭكى، سوت ھەققىدە يېزىلغان كىتابلارنىڭكى ئاپتورلىرى ھەم بار. ئەگەر مۇمكىن بولسا، سابى ئەپەندىگە سىز سىزدە مۇشۇ قانۇنغا مۇناسىۋەتلىك ماتېرىياللار، كىتابلار بولسا يوللاپ بېرەلەيسىزمۇ؟ ئەلۋەتتە. بىزدىكى بۇ بىر، بۇ بىر قانۇنىي كىتاب، ماتېرىيال. بۇ ياخشى قانۇن، يامان قانۇن دەيدىغان ھېلىقى سۆھبەتلەر ئەمەس. بۇ بىر ئېنىق بىر قانۇنىي كىتاب. بۇ كىتابلار بىزگە ھەم كېرەك بولىدۇ. مەندىن بۈگۈن مۇشۇنچىلىك. يەنە بىر سورايدىغان سوئال تۆۋەندە. So if the case proceeds in the ICC, what ئەگەردە بۇ مەسىلە ICCدە قانۇنىي جاۋابكارلىققا سۈرۈشتە قىلىش باشلانسا، سىز بىلەن PRC ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، مىستېر سابىنىڭكى، سىزنىڭكى ئوتتۇرىدا ئۇلار بىلەن بولغان مۇناسىۋىتىڭىز ياكى تەلەپ قىلىۋاتقانلىقىڭىز بىلەن بىزنىڭكى ھەمىت ئەپەندىنىڭكى خىتاي ھۆكۈمىتىگە يېزىۋاتقان خەتلىرىگە تېخىچە ھەم جاۋاب يوق. ICCنىڭكى يازغان تەلەپلىرىگە خىتاي جاۋاب بېرەمدۇ؟ ئالدى بىلەن بىزنىڭكى خىتايغا بۇنداق بىر خەتنى يېزىش ئۈچۈن ئارتىكىل 15تىگە ئاساسەن، بۇنىڭغا سوتچى قول قويۇش كېرەك. ئۇنىڭدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى مۇشۇنداق بىر ئىش بولۇۋاتقانلىقىنى ئۇلار كۆرىدۇ ھەم ئەگەر ھۆكۈمەت بۇنىڭغا ھېلىقى تەكشۈرسەڭ بولىدۇ دەپ قوشۇلامدۇ، قوشۇلمامدۇ؟ قوشۇلۇش قوشۇلماسلىقىدىن قەتئىينەزەر، سوتچى بۇنىڭ ئۈستىدە يەنە بىر مۇشۇ جىنايەت ئۈستىدىن تەكشۈرۈش ھەم قانۇنىي جاۋابكارلىق سۈرۈشتە قىلىش توختاپ قېلىنمايدۇ، ئەلۋەتتە. ICCنىڭكى تەكشۈرۈشلىرى دۆلەت ۋە ھۆكۈمەتلەرنىڭ ئۈستىدىن ئېلىپ بارىدىغان تەكشۈرۈشلىرى، نى ئېلىپ بارىدۇ. گەرچە ئۇلار بۇنىڭغا ئۈستىگە قول قويمىغان بولسىمۇ، بۇ تەكشۈرۈش يەنە داۋاملىشىدۇ. ICC ئۆزىنىڭكى تەكشۈرۈشىنى داۋاملاشتۇرۇۋېرىدۇ. And not be involved. So it would be open for them to participate. بۇنىڭ مەسىلىدە ئەگەر خىتاي بىر خەلقئارادىكى بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن ھەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئورنى بويىچە خىتاي ھۆكۈمىتى چوقۇم بۇ تەلەپلەرنى ھېلىقى قوبۇل قىلىشى كېرەك دەپ قارايمەن. Thank you. There are two small questions, one from myself and one from my colleague, بىر سوئال بار، بىرسى مەن تەرەپتىن. Mr. Dixon, has there been any formal request for extradition either in Tajikistan or Cambodia by China for extradition of مېنىڭ بىلمەكچى بولغىنىم، تاجىكىستان، كامبودژادىن خىتايلار ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىش توغرىسىدا تەلەپ قىلغانمۇ؟ In a court of law, according to the rule of law. And this is an area that is obviously very contentious, that needs to be looked into more, because very often China asserts that بىز بۇ مەسىلە ئۈستىگە بەك يېقىندىن ئەگىشىپ كېلىۋاتىمىز، دىققەت قىلىپ كېلىۋاتىمىز. دۆلەت ئەمەلىيەتتە بۇلارنى گۇرۇپپا سۈپىتىدە ئەمەس، شەخس سۈپىتىدە بۇ ئادەمنىڭكى قانۇنسىز ئادەم ئىكەنلىكى ئارقىلىق تەلەپ قىلىش مۇمكىن، تەلەپ قىلىۋاتىدۇ. بىر گۇرۇپپا سۈپىتىدە ئەمەس، شەخسىي قانۇنسىزلىق جىنايىتى سەۋەبلىك. خەلقئارا سىياسەتلەرگە ئاساسلانغان ۋاقتىدا، خىتاينىڭكى ئىچىدە يۈز بېرىۋاتقان دۆلەتنىڭ بىخەتەرلىكى ھەم دۆلەتنىڭكى بىرلىكى ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان ئۆزىنىڭكى ھەق ھوقۇقلىرىغا ئۇ ئۆزىنىڭ ئىشى بولغان بولسۇن، سىزنىڭكى خىزمىتىڭىز خەلقئارا جىنايەتنى تەكشۈرۈش ئېلىپ بېرىش. يەنى سىزنىڭ ئېيتقىنىڭىزدەك، بۇنداق خەلقئارا جىنايەت بىر دۆلەتتە باشلىنىپ، يەنە بىر دۆلەتتە ئاياغلىشىدۇ دېدىڭىز. بۇ مۇشۇنداق بىر دايمېنشننىڭكى، ھادىسىنىڭكى خەلقئارالىشىش يولى. Acting with a certain sense of impunity and disregard for law on an international level. And I guess, مەلۇم بىر دۆلەتتە بولۇۋاتقان ھادىسىنىڭكى خەلقئارا قانۇنلار ئاستىدا قانداق بىر ھادىسە ئىكەنلىكىگە بىز بىز دېمەكچى بولغان يا كۆرسەتمەكچى بولغان مەقسەت دەل ئۆزى شۇ. That they may be terrorists or that maybe their papers have expired and therefore they need to come back. ئادەملەرنىڭكى بەزى ئېھتىمال تېررورىست بولۇپ قېلىشى ياكى بولمىسا ھېلىقى پاسپورتىنىڭ ۋاقتى بولۇشى بولسا، بۇ ئايرىم بىر مەسىلە، ئەمما بىر گۇرۇپپا سۈپىتىدە بولۇۋاتقان بۇ ۋەقەلىكلەر نىمۇ خىتاي يا سىياسىتى، قانۇنىيىتى، بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى قانۇنلار بويىچە بولۇۋاتقانلىقىنى تەكىتلەپ كېلىۋاتىدۇ. بولۇپمۇ ئۆزىنىڭكى ھېلىقى كۈچى بەكرەك بار دۆلەتلەردە بۇ ئۆزىنىڭ قانۇنىنى يۈرگۈزۈشكە كۈچى يېتىۋاتىدۇ. مەسىلەن، تاجىكىستان، كامبودژا دېگەندەك دۆلەتلەردە. ئەمما UK، ئاۋسترالىيە، گېرمانىيە دېگەن يەرلەر، گېرمانىيەلەر بىلەن بولغان مۇناسىۋەت بۇ باشقىچە. ئۇ يەردە بولۇۋاتقان ئىشلاردا ئۇلاردىكى ئۇيغۇرلارنىڭكى تېلېفونلىرىنى، ئىمېيللىرىنى خاكىڭ قىلىش ياكى بولمىسا ۋەتەندە قالغان باشقۇرۇش ئېلىپ بېرىۋاتقانلىقىدىن ناھايىتى كۆپ ئۇچۇرلارغا، بۇ مەسىلىلەر بىزنىڭ بۇ تەتقىقاتلىرىمىزنىڭ ھەممىسى خەلققە ئوچۇق، ناھايىتى كۆپ بۇ مەسىلىلەرنى يىغىپ توپلاپ، خەلققە بىلدۈرۈش بەك مۇھىم. Investigation, which we are saying, it's important that it's highlighted that that must be undertaken. مۇشۇ مەسىلىلەرنى ھېلىقى مەلۇم دەرىجىگە يەتكۈزۈش بەك بىر مۇھىم، يەنى ئەپ چىقىش كېرەك. Thank you. Thank you very much, Mr. Dixon. Thank you for your time. ناھايىتى كۆپ سىزگە ۋاقتىڭىزغا، سىزنىڭ بەرگەن پۈتۈن گۇۋاھلىقلىرىڭىز ئۈچۈن سىزگە كۆپ رەھمەت. مەن بىز سوت كوللېگىيەسىگە ۋاكالىتەن سىزگە كۆپ رەھمەت ئېيتىمىز، بىزگە ۋىتنېس بەرگەنلىكىڭىز ئۈچۈن. Our next witness is Gulzira Avalkankizi. گۈلزىرە خانىم ۋىتنېسلىق قىلىدۇ تۆۋەندە. Female of Kazakh heritage. بىر قازاق خانىم. She was arrested upon entering China in 2017. She was detained in four different facilities. جۇڭگودا بىر قانچە قېتىم، بىر قانچە قېتىم قولغا ئېلىنغان بۇ خانىم ھازىر توردا چىقىپ، She was detained in a vocational school from July to November 2017. She was injected with a substance and her blood samples were taken. She was told that the injection was an anti-flu shot, but after that, she feels that it altered her senses, making it harder for her to think. It also altered her period, and she cannot become pregnant anymore. She was regularly forced to take unknown pills. 10 days after she arrived at the camp, she was taken for medical checkups, and this had been checked a number of times, and she was checked with ultrasound scans and blood samples. In November 2017, she was taken to a new camp. In this camp, conjugal visits were allowed. She worked as a cleaner and witnessed women being raped by being tied up to the bed and raped violently. She also discovered that the Han Chinese visitors to these women had paid for the service. After being released in 2018, the witness was taken to Gulja village where there was a ceremony, and she had to praise the Chinese government for graduating from re-education center. Ms. Avalkankizi, thank you. Thank you for coming to tribunal and giving evidence. When you were in the second camp, you served as a cleaner. Can you please tell the tribunal what you witnessed about the rape and sexual harassment of women? سىز ئىككىنچى كامپىڭىزدا، سىز مۇشۇ ۋاقىتتىكى Сәлеметсіз бе, Әбілқазықызы? Мен Ғайни қосып сөйлеп жатырмын ғой, аударып жатырмын сізге. Бізге мына жерге сөйлегеніңізге көп-көп рахмет, келіскеніңізге көп-көп рахмет. Мен сізге екі сұрағым бар мына жерде. А, бір сұрағым, екі сұрағым бар, біріншіден бастайын. Сіз екінші лагерьде жүргенде тазалаушы, үй жинаушы болып жұмыс істедіңіз деп айтыпсыз. Сол жерде әйелдердің зорлағанын, солар зорлық-зомбылығын не көргеніңізді айтып бересіз бе? Мүмкін болса қысқа-қысқа сөйлемем, себебі маған аудару кішкене қиын болып тұр да мына жерден. Естідіңіз бе мен айтқанымды? Естіп тұрмын. Айта берейін ба? Айта беріңіз, аха, рахмет. Сәлеметсіздер ме? Барлықтарыңызға АҚШ-тан сәлем. Мен түрмеде жүргенде, екінші лагерьде, мен 6 айдан кейін, 6 айға дейін қол аяғымда көзір кісен болды. Туыстарыммен көрісіп жүргенде көзір кісен салады. Кейін деп мен еркіндікке шықтым деп, мен сол жатақ тазалықшы қылды. Сол кездерде ұйғырлардың, мен қандай әйел екенін білмеймін, күйеуі өлген, ажырағандар менің жатағымнан түнде алып шығып алып кететін. Кейін мен соларды жуындыруға мәжбүрледі. Кішкене, аха, кідіртіңіз, рахмет. Greetings from the United States. Hello, everyone. Well, when I was in the second camp, I was kept in shackles for 6 months. After the 6 months period, they removed the shackles from me. Actually, they took me even to see my family with my shackles on. After the 6 months period, they made me to be the cleaner, and I saw that Uyghur native, well, Uyghur women were brought to that room and they were raped, and I had to wash them afterwards. Жалғастыра беріңіз. Оның барлықтары ұйғырлар болды. Мен көбінесе ұйғыр әйелдермен бірге болдым. Олар бақырып жылаған дауыстарын естимін. Кейін жатақ тазалағанда каучук таяқ, жолбарыс орындық, төк таяқ, соларды менің көзім көрген. Өйткені мен жатақ тобалағанда соларды реттеу, сақшылардың креветтерін тазалау, солар менің жұмысым болған. Мен 6 айға дейін сондай жерде жұмыс істегем. Бірақ та мен әйелдерді жуындыратын кезде қолдары, беттері көгерген. I mostly stayed with Uyghur. It happened so, and I would hear them scream and shout and beg for help, but no one would do so. Also, I was responsible for not just cleaning, but also cleaning and taking care of the whole area. So I saw all the equipment that they used to torture people, like tiger chair, you know, the chains and the shackles and all of them. I was involved in, you know, taking these women to shower and helping them shower, and I always noticed how they had these, you know, shiners or hematomic, this blue and red spots on their bodies, hands and legs mostly. Thank you. How do you know that men who were visiting these women paid for that service? Осы әйелдерді зорлаған еркектердің ақша төлегенін қайдан білесіз? Ол әйелдерді бізге түрмеде айтқан, түрмеге кірген әйелдің барлығы бастықтарға сыйланады, сыйлық келеді деген. Сосын мен жатақ тазалаған кезде бір кісінің аяғыңызды көтеріңіз деп айтқан кезде, ұлты қытай, ханзу ұлты болатын, маған қазақша сөйледі. Мен ақшамен кірдім, қай жерге отыратынымды өзім білем деді. Бірақ та бізге қытай мұғалімдер бізге қазақша аз-аз сөйлейді, өйткені тіл үйренеміз деп олар солай айтқан. Қазақ тілін үйренеміз, туыс боламыз деп, қытайлармен туыс боламыз, дос боламыз деп бізге солай тәрбиелеген. Well, as I was in prison, like I said, I had to clean some of these premises. And once I came there and there was a man standing in the room and I needed to wash the floor, and I asked him to slightly, you know, to move slightly away so I could wash the area under his feet. And then he said, "I paid for coming here, and that is why I will stay wherever I want to stay." He was Han Chinese. Interesting enough, he spoke Kazakh to me, but actually speaking Kazakh was very rare because even the teachers that we had in the camp spoke Chinese or spoke Mandarin mostly to us. They said, "You are here to learn the language, not to speak Kazakh." Thank you. In your statement, you say you were regularly beaten. Can you explain how you were beaten and how often was that, and whether you were ever tied to a tiger chair? Сіз өзіңіздің айтып кеткен сөзіңізде сізді бірнеше рет соқты деп айттыңыз. Соны кішкене сипаттап бересіз ба, айқындап? Сосын сізді ана жолбарыс орындыққа отырғызды деп айттыңыз. Қанша рет отырғызды? Көрдіңіз ба, сол жерге отырғызды ма сізді ондай орындыққа? Бізді ол жерде дәретханаға, класста отыруға 2-ақ минут уақыт береді. Бір күнде 14 сағат отырамыз. Екі рет қана отырамыз. Сол кезде ішіміз қатып қалғандықтан, дәретханаға ұзақ уақыт отырғандықтан, бізді басымызға көп ұрады. Әйел адамдарды бізді өте-мөте басымызға ұрады. Ана ер әйелді көрістіргенде денелеріңде зақым болмайды деп оны ашық айтады. Онан кейін мен көбінесе жолбарыс орындыққа отырғаным рас. Бір ұйғыр апа болды. Ол дәретханаға, енді жатақтың ішінде кейбіреуінде дәретхана бар, кейбіреуінде жоқ. Соған сәл кешігіп аяғын сүртіп қойғандығы үшін сен дәрет алдың деп, сол мені жолбарыс орындыққа таң атқанша 24 сағат бір күн болдым. Ондай орындықта, жолбарыс орындыққа отырғызу, төк таяққа соғу, ондай болды ондайлар. 19 рет сұхбатқа шықтым, тергелдім 19 рет. 15 ай ішінде әр уақытта бес-алты рет жолбарыс орындыққа отырып шықтым мен. Ең соңында жер асты түрмеге отырған кезде 20 метрлік жер асты түрмеде отырдым. Сол кезде менің шашыма кесек байлап, тырнақтарыма ине сұғып, тырнағымның көбісіне, сондай мені су шашып, төк таяқпен соқтырып қинаған күндер болды. Ол 12-ші айдың 29-ы, 12-ші айдың 30-ы ма, сондай болатын, 2018 жылы. Кішкене күдерте тұрасыз ба, мен айтып берейін. Well, when it comes to this beating and everything, I've seen most of that. Actually, the most frequent one, as a punishment, came whenever we had to go to the toilet. We had to use the toilet. The thing is that the classes lasted for about 14 hours, or you had to spend 14 hours seated, and we would be given only, you know, two breaks per 2 minutes each to take, you know, to go to the bathroom, to take a poop or to go and pee. So because it was so much sitting and not much moving, most of us would be constipated. And sometimes it would take us a bit longer than 2 minutes to do our things. And then they would come and start beating us on the head. And the excuse was, I mean, you're women, we shouldn't have any injuries or signs on your, you know, bodily injuries, kind of signs or evidence on your bodies. That's why they would hit us with a stick on our head. So also, once they took me to, they actually tied me to a tiger chair for covering for one of the Uyghur senior ladies. I mean, she was a senior lady and she had to take a poop and she couldn't. It took her a bit longer. And then they claimed that she did some ablutions. Yeah, I mean, she had to rinse or wash up herself. And as if it was a prohibited tradition or ritual. So they punished her for that, and they punished me for that as well, for allowing her to do so. And they tied me to that tiger chair for 24 hours. In fact, while all of this, how many, 15 months, I was interrogated 19 times, and each time I would be taken to the tiger chair. So I believe in each of the camps where I was, and there wasn't a few, I would be taken to this tiger chair five or six times. Also, when they transferred me to the factory where we were producing the gloves, I sent a photo, and actually as a punishment for sending that photo, they put me to an isolation, like it's a ditch, like a 20 meters deep well. So they throw some, you know, electric currents at me, they pour water at me, and they kept me there for 24 hours as well. Finally, I have one more question. When you were sent to the factory to make the gloves, how many gloves you made and how much were you paid for making those gloves? سىزنى ئانا زاۋۇتقا قولغاپ تىگىۋگە ژىۋەردى غوي. سول ژېردە ژۇرگەندە قانشا قولغاپ تىكتىڭىز، جەنە تىككەن قولغابىڭىزغا قانشا ئاقشا ئالدىڭىز؟ مەن ئۇ زاۋۇتقا كىرگەن كېزدە بىر كۈندە 20 تال قولغاپ بېرىدۇ. مەن 20 تال قولغاپنى پۈتەلمەي، بىر كۈندە 11 تال تىكتىم. سوندا بىر جۈپ قولغابىڭ 10 تىيىننان دەپ ئايتقان. بىراقتا ئۇ قولغاپلار شەت ئەلگە، ئامېرىكا، ياۋروپاغا، شەت مەملىكەتلەرگە ساتىلىدۇ دەپ ئايتقان. Madam Interpreter, I'm asked if you would speak just a little slower. Thank you. The interpreter, you mean, or the lady? The interpreter, right? Yes, you, the interpreter, if you could possibly speak. It's excellent to have it at speed because we get more words in per limited time. But if you could make it just a little slower. Thank you so much. I will try. Okay, sure, sure. Sorry about that. So the order would be to make 20 gloves a day, and I wouldn't deliver. I would make maybe 11 a day, sometimes 12, but I wouldn't always complete the 20 pairs a day thing. And they said it's 10, well, she calls it kopecks, but I guess like 10 cents a pair or something like that. And they also told us that these gloves are exported to Americas or to European countries. Thank you very much. For your information, it's 10 yuans per pair, which comes to around 1 cent or something like that. It's very small amount. Thank you very much. The tribunal will have questions now for you. رەھمەت. ئال ئەمدى مۇنا يەردە قازىلار ھالقاسىدىن سىزگە سوراقلارنى ژىۋېرەتىن بولىدۇ. ئانا قولغاپنىڭ باھاسىنى ئايتاتىن بولساق، جاڭا سوندا بىر ژۇپىنا 10 يۈەن دېدىڭىزبا، ئول بىزنىڭ ئاقشىغا كەلگەندە 1 سېنت. 10 تىيىن دەپ. يا، يا. 10 يۈەن، يا، يا، يا. I mean, we had some explanations بار. بىر تال، بىر جۈپتى 10 تىيىننان تىگەيمىز دېدى، بىر قولغاپ جەتتى ئادەمنىڭ قولىدىن چىقىدۇ دەپ ئايتقان. بىر قولغاپ جەتتى ئادەمنىڭ. سوندا مەن قولغاپنىڭ مانا بىلىگىنى ئىننىمەن تىكتىم. ئىننىمەن تىككەندە ھېلىقى خىتايلار ئۇستايتىن، خىتايشاسىنان تىكتىم، ھېلىقى خىتايلار ئۇستىغان سىياقتى، سولاي تىككۈزۈپ يۈرەتتى. بىر كۈندە 11 تال يا بولمىسا توققۇز تال تىگەم. ئۇ 20 تال قولغاپنى ئېرتىسىنە جەنە جالغاسىدۇ. Well, also, actually, every glove would be made by seven people, and I would be in charge of handling some of the trims. And they taught us the Chinese sewing style, and I had to kind of mimic that, and I had to do that on every glove, you know, by hand and with a steel needle. And it would take me a really long time, and I would never succeed at doing 20. Thank you. Thank you very much to the witness for being here. Can I just ask, you went to four different facilities over the course of your time of 437 days. Did you have injections at every single one? Рахмет жауабыңызға, рахмет түсіндіргеніңізге, келгеніңізге. Сіз ана төрт лагерьде болдыңыз деп айттыңыз, 477 күн. Сол әрбіреуіне барғанда сізде укол салды ма? Әрбіреуіне барғанда укол салды ма? Бірінші лагерьге барғанда укол салды. 3 ай тошқанда белгісіз тұмаудың өкілі, қытай ақшасында 250 юань деп айтты. Сосын укол салған соң төрт лагерь аралығында менен қан алып тұрды. Барлық оқушылардан қан алды, көбінесе менен алды. Гүлзира Уәлихан дейді, жатаққа шығам, сосын қан алады. Ұқсамайды. Кейбір кезде оқушылардан алады, кейбір кезде менен жалғыз өзімнен алады, ұқсамайды. Сонда мен таң қаламын, бұл не қылған нәрсе деп ойлаймын, бірақ түсінгелі болмайды оны. Well, in fact, they injected me with that anti-flu, alleged anti-flu shot at the first camp, 3 months after I was inside, after I was in prison. And actually, they didn't inject me anymore. But every time I go to a new camp, they would draw blood from me. They would take blood samples, and there is no logic. Sometimes they would take it only from me, or they will take it from a group of students, or they will take from the others and not from me. So there is no explanation to why it was happening like that. And do you know how much blood they took out? Was this a few small tubes, or was it a lot, like a cupful? Алғанда кішкене сәл-пәл ала ма, жаңағы пробиркаға сиятындай қылып, мына кішкентай ыдыс бар ғой, соған сиятындай қылып, немесе көп, жаңағы кесеге құйылатындай қылып көп қан ала ма? Мындай ұзын шиша, бір 30-20 неме екен, әйтеуір бір қарыстай алады ғой, менің көз мөлшерімде бір қарыстай алады. Кейін деп менің қан шықпай, менің аяғымнан тартқан күні болды. Аяғымнан. No, they take this, I'm sorry, can I please clarify, okay? Дәрі береді, о дәрі ішкен соң ұйықтап қаламыз. Well, actually, after the injections, I developed this fatigue and overall exhaustion kind of sensation and feeling. Also, whenever we complain, whenever we have some headaches, they would take us to a place, they would get a signature on some piece of paper and hand to us a white pill, but we do not know what it is. But actually, I remember that it would make you fall asleep right away. Okay, thank you very much. She also had some ultrasound scans. Were they taken of the tummy, the chest, or where were they taken? Сіз ана сізге УЗИ жасады дедіңіз ғой, машинаға апарып, жаңағы қарныңызды былай машинамен тыңдады дедіңіз ғой. Қалайша айтсам? Не дейсіз? Скан сияқты. Скан сияқты. Түсінбедім. Сіз тағы бір жерге барып, дәрігерлер сізді қарады деп айттыңыз ғой? Иә. Машинамен, келе саған, аха. Бара саған. И арнайы бір машинамен қарады. Иә. Тоқтаңызшы, қазір түсіндірейін. Сіз қай жеріңізді қарады сонда? Қарныңызды қарады ма, емшегіңізді қарады ма, кеудеңізді қарады ма, қай жеріңізді қарады? Жаңағы машинамен. Бара сағанда барлық әйелдерді 10 неше, 20 неше әйел қылып, әйелдер бөліміне алып барды. Ол кезде сақшылар еріп барды. Қағазға қол қойғызып, бірақлам шешініп, бір-бір қатар тексеріліп шықтық. Басқа жағын айтқан жоқ. Не қылып тексергенін, қандай тексергенін білмейміз. Бір-бір қатар тексеріліп шықтық. Түрмеге барғанның бәрі солай тексеріліп шыққан. Бүткіл әйелдер болды, мен ұйғыр әйелдермен көп жаттым. Well, I cannot specify exactly where they looked it, because they would take us, before taking us to the camp, they would take us to a hospital, get us absolutely stripped, and take us through different, you know, tests, especially the gynecologist or, you know, OBGYN doctor. And admittedly, I cannot explain the ultrasound machine in Kazakh because I do not know if she will, so I cannot explain that. Sorry, that's interpreter's fault. You said gynecological examination. What was that? Сіз ана әйелдердің дәрігеріне апарды дедіңіз ғой, сонда не істеді сізге? Бізге барған кезде бір қатар тексерді, тексеріліп шыққан соң, ана токтың алып, немене дейді? Бірақ тексерді, әйтеуір денелерімізге бірдеңкелерді шаншып, сосын одан шыққан соң менің жүрегім айни бастады. Жүрегім айнып, лоқсыдым, бірақ маған су ішкізді. Біртүрлі жайсызданып. So I cannot, no, well, they kind of poked us at different places with different things and different instruments. And after that, I felt really nauseous. They gave me a glass of water, and that was it. Okay, so she had an internal examination. Сонда сіздің жатырыңызға бірдеңені салып тексерді ма, жаңағы әйелдердің дәрігері, бірақ қолын ішіне салып? Тексерді, тексерді. Барлық жерімізді тексерді. Yes, they did internal examination of all the body cavities. Okay, thank you. Just going on then to the visits by husbands. Were these husbands within the camp, or was this just a female camp, and or did they come from home? Сіз кейбір әйелдерге күйеулері келіп қасында жатты дедіңіз ғой 2 сағаттай. Сонда олардың күйеулері сол лагерьде болған адамдар ма, жаңағы басқа шеттен әкелгендер адам ма, немесе сіздің лагеріңіз тек қана әйелдер үшін болып, күйеулері бостандықта жүрген, сонда бостандықта әйелдеріне келетін адамдар болды ма? Қалай? Ол ұқсамайды. Кейбіреу үйінен келеді күйеулері, кейбіреу түрмеден алып келеді, телефон ұрғызады бір күн бұрын жолдастарына, семьясына: 20 юань ақшамен 2 метр ырақ ала кел дейді, 2 сағат көрісеміз дейді. Сонымен уақыт тосқан кезде әйелдерді шақырып бір үйге көрістіреді екен. Сол кезде әйелдер көрісетін кезде тамағына бір дәрі береді екен, аузына дәрі салса, ол дәрі еріп кетеді екен. Менің сабақтастарым күйеулерімен, жолдастарымен кездескен соң лекция сөйлейді. Мен солардан, солар арқылы естігем. Түрмеде отыр, мысалы, Бейсанпудан келді, төртінші ортадан келді күйеуім, Үйреніштен келді, үйден келді деген сияқты әңгімелерді айтып береді. Партия, өкіметке рахмет айтады. Бірақ мен күйеуім Қазақстанда болған соң туыстарменен 15 минут 100 граммда көрісіп тұрдым. Камераменен, кадр бастықтармен көрісіп тұрдым. Бірақ мен туыстармен көріскенде қол аяғымда 6 ай қол аяғыма көзір кісен болды. Well, as for those husbands who visited, it wasn't the same. It was non-homogeneous. So some of them stayed in the camps. Other they would be brought from the camps. A phone call would be made, and they would be shipped from another camps to see these women. And actually, it was female camp only, so women only camp. And others had their husbands live outside in their homes, and also a phone call would be made to the husband. They will be instructed to bring 20 yuans and 2 meters of fabric, like clean sheet, and then they would be made, you know, they would be made to date in a separate facility, separate rooms. That's before the date, the women would be given some pill under their tongue that would melt in their mouth, and then my roommates, they will come to me, I mean, they will come back to the room and they will explain, they will give me all these interesting and different names of the camps where the husbands are apparently detained. I myself did not attend on any of those because my husband was in Kazakhstan, but I was allowed to make a 15-minute video call to my husband. But my relatives also could visit me sometimes. Thank you. I'm sorry, now I'm just going to go on to the raping, so apologize if it causes her pain. She says that single, divorced and widowed women were taken at night and were tied to a bed and raped violently. They did not return, some did not return. Do you know what happened to them? Тағы мынандай бір сұрағым бар, енді кішкене жаныңызға батса, кешірім сұраймын. Әйелдерге көрсетілген зорлық зомбылық, соларды зорлаған туралы. Сіз кейде айттыңыз ғой, ана түнде әйелдерді, жаңа күйеуі жоқ, жалғыз басты, ажырасқан әйелдерді келіп бір жаққа алып кетеді де, түнімен зорлайды деп. Иә, кәдімгі қатыгездікпен зорлайды деп. Тоқтаңыз, тоқтаңыз. Бірақ олар кейбіреулері бөлмеге қайтып келмейді. Сонда сол әйелге не болды деп ойлайсыз? Сонда кейбіреуі келмейді, сол жатақтан алып шығып кеткен кезде келмейтін, кейін мен жатақ тазалықшы болып жатқан кезде сол әйелдерді жуындыратын кезде шыңғырған, жылаған дауыстарын естіген. Кейін мен оларды жуындырғам, бірақ қайда кеткенін білмеймін. Күтіп тұрушы орнына кете ма, басқа түрмеге жөткеп кете ма. Бірақ сол шыққан әйелдерді қайтадан басқа бір әйелдерді әкеп орнын толтырып қояды біздің жатаққа. Олар таңертесінде лекция сөйлейді. Күйеуім өлсе, күйеуім өлді, ажырасам, ажырастым деп. Әр несін өздері айтып отырады, күнделікті. No, I do not know where they would disappear. I know they would take them to the shower, I would help them wash, but then they would be taken somewhere and I do not know where they would be taken. The only thing I know that they would never empty beds because every time the vacant place would be filled or replenished with another women and they would come, you know, and start their stories from afresh. Sorry, I missed that. Can you speak a bit slowly and just repeat the last bit? Sorry. So I do not know where those women disappeared. I would help them take a shower, I would wash them, but I do not know where they took them after. And if the woman was gone, few new women would be brought the next morning. Do you know whether any of them were taken to hospital? Мүмкін, сол зорлағаннан кейін оларды ауруханаға алып кеткен болар. Сондай туралы естідіңіз бе? Жоқ, жоқ, ол жерде аурухана деген нәрсе болмайды ғой. Менің көзім көрген, бұрын мен жатақта жатқанда, әйелдерді алып кеткенде, орнына келген әйелдер таңертесін қарасаң, көгерген, бет ауыздары көгерген, кроваттен ұшып кеттім, басымды ұрып алдым деген сияқты өздерін солай айтатын. Бірақ мен жатқан жатақта Зайнұра деген бір ұйғыр әйел болды, 31 жаста, кіші дәрет тоқтамайды. Кіші дәрет деген нәрсе жоқ, ол 4-ші айдың 11-і келген екен. Классқа кетіп бара жатқан кезде екі балағынан кіші дәреті тамып жүреді. Жатақта жатқан кезде көрпеге дәрет қылып қояды. Сол кездерде енді көрпесін біз жуамыз, кей кезде бізді неге жуасыңдар, өзі жуу керек деген сияқты әңгіме айтады. Одан бір ұйғыр апа болды, ол апаның бір аяғы жоқ. Ол апа таяқпен таянып, классқа кетіп бара жатқан жерінен таяғы тайып кетіп, мен көтеріп қалған едім. Сен ол бұл апа нең болады, туысың бола ма, танисың ба деп мені және жолбарыс орындыққа отырғызған. Ол жерде ауру мындай, білмеймін мен енді, ол тәрбиелеу болса сондай зорлай ма? Соншалық адам құқығын таптай ма? Және Бүбәйша деп бір ұйғыр қыз болды, құлағы естімейді, сөйлей алмайды. Соны да сол жолбарыс орындыққа отырғызып, төк таяқпен ұрып, соны да соншалық қинап, зор қинаған кезде ол әйел естімейді ғой, құлағы естімейді. Не ыңдап сөйлей алмайды, соны да бір еркіндігі жоқ қой міне. Сабыр етіңіз, жарай ма? Мен кішкене аударып берейін мына кісілерге. So, can you repeat your question, please? I was taking the scribbles, but I don't remember now what you asked. So, did you ask me to? Women. Sorry, no, no, yeah, I know. So, I do not know where those women would be taken, but I know that the women who come back in the morning would also be equally injured. They will have these shiners under their eyes, they would have some red marks and scars and so on. And whenever we ask them what they, I mean, where they came from, they would say, "Oh, I fell off the bed, I just hit myself, you know, walking down the stairs," and so on and so forth. But I would like to say just a few more things. There was this girl, Zainura, 31, and she had the cystitis. She couldn't stop peeing. Like, anywhere she walked, she would pee. Actually, the pee would drip from her pants or from her trainers whenever she was, and she would even pee her mattress. She couldn't stop, and they, no, like, you asked about the hospital. There are no hospital. There is no medical care. So she came in this disastrous situation, and no one helped her. There was another older Uyghur woman with a missing leg, and she couldn't walk. She had to have a cane, and they, you know, they would kick her, and the cane would fall, and I would go and help her, like, you know, help her not to fall. And they would torture me for that. They said, "Is she your relative? Do you know this woman? How do you know this woman?" And they took me to the tiger chair for 24 hours. There was another girl who was deaf and mute at the same time. They would torture her by putting her at the tiger chair and, you know, trying to get something out of her. And she knows nothing. She couldn't explain it because she couldn't even understand what was happening. So they tortured us, you know, right and left. And this is no re-education camp. This is not education. How dare they, you know, break like that our humanity and our dignity? Thank you. I'm sorry to hear, just one last question. I'm sorry to hear that. I do apologize. Could you just tell me now how you are yourself? Are you back home and able to sleep and do everything? Және де бір мынау бір әйел болды, денесіне бірақ қотыр қаптап кеткен, соны қасып қойса, соны да төк таяқпен ұрып, қол аяғына көзір тұрғызып қояды. Бірден ол әйелдің арқасын бірден мөңгіге сулап, арқасын ысып береміз. Алтыншы айдан сегізінші айға дейін әлгі әйел киетін тура киім кисе ашиды, тер келсе ашиды. Please don't ask her any more. I think she's had enough. But can you thank her very much for coming here? We're very appreciative. Do you want me to ask her the last question, or are you okay not asking the last? Ask any more. She's too upset. Thank you very much. Көп рахмет. Мына былай жүрегіңізге батқаныңызға, тигеніңізге кешірім сұраймыз, бірақ сіздің айтып жатқаныңыз өте маңызды. Көп рахмет бізге келіп куәгерлік сөзіңізді айтқаныңызға. Жарай ма? Рахмет сізге. Рахмет. Madam Interpreter, Dame Parveen is completely correct, and we'll draw this to a close. But could you not make it clear to Gulzira Abylkhan Kyzy that if there's anything else she wants to say between now and the end of her evidence, then of course she can, but that otherwise, in combination, her evidence and her witness statement, which we've read, has been very helpful. But if you'd like to make that available to her in as confidential a way as you can between the two of you, that would be helpful. Sir Geoffrey, we're also gonna Гүлзира, сіздің көп-көп рахмет айтқан сөзіңізге. Мына сіздің айтқаныңыз бізге жеткілікті. Осыған қосып айтып ештеңе керек емес. Бірақ енді тағы жүрегіңізде бірдеңе қалды, соны айтқыңыз келсе, онда маған айта аласыз дейді, сол уақытыңызға дейін. Жаңағы, бірақ оның алдында барлық айтып бергеніңіз сол бізге жетеді. Енді куәгерлік сөзіңіз ретінде. Рахмет сіздерге. Thank you. Aware the tribunal will be offering supportive. Yes. Do I take it, Madam Interpreter, that the response, as you understand it, from Gulzira is that she's content to stop her questions and she has nothing she wants to add? I think she does, but if you want, I can ask her again. Because, Madam Interpreter, sometimes, despite distress, witnesses actually have something that they really want to get over. So if you can just explain in the most natural and gentle way you can, that will be helpful. Other than that, we'll close it. Жалпы ресми түрде сұрақтарымыз аяқталды дейді. Енді сізді қатты қинамай-ақ қояйық, енді жүрегіңіз ауырып бара жатқан соң енді көп онда жаңағы Мен бір айта сұрамай-ақ қояйық. Бірақ айтқыңыз келсе, қалауыңызша қазір бірдеңе айтып қалуға болады. Біз дайынбыз тыңдауға сізді дейді. Айтқыңыз келе ма? Келеді. Yes, she wants to say something. Мен төрт рет лагерьде болғанда көбінесе шелекке дәрет қыламыз, сенбі, жексенбі күні шелекте. Басқұлақта класста боламыз ғой. Сол кездерде 2018 3 айдың 5-і біз Құран кітап, жайнамаздарды өртеген күндеріміз болды. Кейінде бізге ана жатақта қалған кезде Құран кітаптарды есіктің кішкентай несі бар, тамақ беретін, сол жерден лақтырады, мынаны ал, ал, оқыңдар, оқитындарың Құран бар деп. Әлгі ана қайда апарарымызды білмей, дәрет шелегін апарамыз да, оның үстіне дәрет қылып тұрамыз. Well, the other thing that they did to us was that in one of the four camps in 2018, they would make us go to the buckets. They wouldn't have proper toilets, but they would make us go to the buckets. And through this small opening through which they would feed us, you know, send us food, they will throw in Quran books. And they will say, "Here's your book. You're the ones who can read it. Go and read it." And once you grab the book, they would make you throw it in the bucket and go and do your things on top of Quran. Соның бәрі бізді ұрып соққан, бізді тәрбиелеген бәрі ұйғыр мен қазақ. Бұл 2026 жылға дейін тәрбиелеу орталығы болады деп айтқан. And the people whom they're trying to re-educate are Uyghurs and Kazakhs. And the rumor has it that these camps will continue existing till 2026. Thank you, Gulzira. Your evidence will have been of great assistance to the tribunal. Madam Interpreter, I know you and the witness are, I think, in entirely different parts of the world. I'm not sure. There are counselling facilities available here. I'm not sure how easy to sort it out, but can you explain all that again to the witness? Thank you. Гүлзира, көп рахмет куәгер ретінде қатысқаныңызға. Сіздің барлық осының алдында айтқан сөзіңіз, қазір сұраққа жауап бергеніңіз мына трибуналға, мына сотқа өте маңызды шешім қабылдауға түбегейлі түрде көрсетеді. Ал осы сұхбаттан кейін сізге ұйымдастырушылар бір жаңағы кішкене, не дейді, байсаңдалатын, жаңағы жаныңызда кішкене отыратын бір сондай кеңес, көмек көрсетеді. Сондықтан, білуімше, жаңағы аудармашы басқа бір жерде отыр, сіз болсаңыз басқа бір жерде отырсыз. Бірақ енді мүмкін болса, сол бір жерде жаңағы 15-20 минутта кішкене сөйлесуге болады. Мен айтатыным, сол жақтағы барлық аз санды ұлттарды сіз бен біздер дүниежүзі адам құқық қорғау орындарынан көмектесулеріңізді сұраймын. Біздің Қазақстанда Қытай елшісінің алдында отбасы екіге бөлінген адамдар жатыр. Түркияда Қытай елшісіне туыстарын іздеген ұлттар жатыр. Соның барлығына дүниежүзілік адам құқық қорғау орындарынан көмек сұраймын. Көмектесіңіздерші, ол жақта біздің де, сіздің де қандастарыңыз жатыр. Тар есік тас босағасында Қытайдың түрмесінде жатыр. Оны қолдан жасаған Қытайдың شىنپىڭنىڭ جاۋۇز ساياسىتى. Well, the last words that I want to say is I ask the international community, the people of the world, to help and rescue those in those re-education camp. You know, there are people on sitting demonstrations in front of the Chinese embassy in Kazakhstan. There are people like that in Chinese embassy in Turkey. They're all fighting for all those people. And I ask you to help me and, you know, like people like me and my countrymen, the Muslims, Kazakhs and Uyghurs. And what China is doing is evil. Now going to draw this to a close, and so there won't be any more contributions. Can you explain to Gulzira that we are grateful to her for the things she volunteered to say to us, for having the courage and the dignity to do so? And then we will close the screen with such arrangements as may be made for counselling. Thank you. And many thanks to you for the extraordinary level of skill displayed in the interpretation. You're welcome. Thank you. Гүлзира, осымен Thank you very much. Thank you. Осымен сессиямызды аяқтаймыз. Айтқаныңызға көп-көп рахмет. Әрине, сіздің айтқаныңызды қабылдаймыз. Енді ары қарай жұмысымызды жалғастырамыз бөлек бөлмеде дейді. Рахмет сіздерге. Next witness is Ryan Thom. He's a recall witness. Thank you, Chair. Ryan Thom, Dr. Ryan Thom is a senior lecturer in East Asian history at the University of Manchester. You will recall he has already provided evidence in our previous set of hearings, and we have recalled him today to answer some supplementary questions. In his report to the tribunal, he had addressed the question of the final purpose of the Chinese policy to dilute the Xinjiang population. That's the Uyghur بۇ شاھىت رايان تام، population. And he also addressed the question around the intent of the boarding schools in the area. بۈگۈن بۇ يەردە بىر قانچە قوشۇمچە سوئاللارغا جاۋاب بېرىش ئۈچۈن كېلىۋاتىدۇ. بىرىنچى سوئال. خىتاينىڭ شىنجاڭدىكى نوپۇسنى شالاڭلاشتۇرۇشنىڭكى ئەڭ ئاخىرقى مۇددىئاسى نېمە؟ ھەم ئۇنىڭدىكى يەنە بىر سوئال، مۇشۇ، يەنى ياتاقلىق مەكتەپلەرنىڭكى قۇرۇلۇشىنىڭكى مۇددىئاسى نېمە؟ ئۇنىڭ مەقسىتى نېمە؟ If you'd like, I can summarize the answer that I provided to the panel, or we can go directly to questions, whichever you prefer. مەن بولسا يەكۈن سوئالغا بىۋاسىتە جاۋاب بەرسەم بولىدۇ ۋە ياكى، In answer to the first question of the بىرىنچى سوئالغا جاۋاب بېرەي. dilution of Uyghur population. يەنى ئۇيغۇر ئاھالىلىرىنى، جەنۇبىي شىنجاڭدىكى ئۇيغۇر ئاھالىلىرىنى شالاڭلاشتۇرۇش. Access to explicit statements that are quite numerous across بۇ ھەقتە state-supported universities and academics that explain بۇنىڭدا ئەمەلىيەتتە مۇشۇ ھۆكۈمەت قوللىغان ئاكادېمىكلار ھەم شۇنداقلا نۇرغۇنلىغان باشقا ھۆكۈمەت سىياسىي ماتېرىياللىرىنىڭ ھەممىسىدە مۇشۇ جەنۇبتىكى ئۇيغۇر ئاھالىسىنى شالاڭلاشتۇرۇش ۋە ياكى تارقاقلاشتۇرۇش ھەققىدە نۇرغۇنلىغان ماتېرىياللار بار ھەم ئۇنىڭدىن باشقا ئادرىيان زېننىڭكى ماتېرىياللىرى بار. بۇنىڭكى تەتقىقات ماتېرىيالىدا. ئەمدى مۇشۇلارنىڭ مۇشۇ تەتقىقات ماتېرىيالىنىڭ ھەممىسىدە ھەممە ئادەم قوشۇلىدىغان بىر نەرسە، يەنى مۇشۇ شىنجاڭدىكى ئاھالىلەرنىڭكى قۇرۇلمىسىنى ئۆزگەرتىش ياكى شالاڭلاشتۇرۇش، مۇشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى شىنجاڭنى مۇقىملاشتۇرۇش ھەم بىخەتەرلىك مەسىلىسى نېمىسى بىلەن بىر يۆنىلىشتە ماڭىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى زىچ ئولتۇراقلىشىشى ھەم شۇنداقلا ئۇيغۇر ئاھالىسى ئەمەلىيەتتە خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ رايوننى مۇقىملاشتۇرۇش ھەم مەڭگۈلۈك كونترول قىلىشقا بىر توسالغۇ دەپ قارالغان. ئەمدى مۇشۇنداق قارالغان نېمە بىلەن، ئەمدى خىتايغا ئاساسلىقى مۇشۇ خىتاي كۆچمەنلىرىنى ئولتۇراقلاشتۇرۇشنى ئاساس قىلغان، يەنى مۇشۇ ئەھۋالنى يوقىتىش ئۈچۈن. بۇلارنىڭ ھەممىسى شى جىنپىڭ ئۆزىدىن بىۋاسىتە كەلگەن بۇيرۇق. ھەم شۇنداقلا بۇلار شى جىنپىڭ ئۆزىنىڭ بۇيرۇقى، يەنى مۇشۇ مەدەنىيەت ئالماشتۇرۇش ياكى خىتاي مەدەنىيىتىنى سىڭدۈرۈش قاتارلىق يوللار بىلەن ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇنىڭدا، ئەمدى بۇ يەردىكى نوپۇس مەنبەسىنى ئىلغارلاشتۇرۇش دېگەن ئاتالمىش يول بىلەن ئەمدى مەن بۇ ھەقتە جىق سۆزلىمەيمەن. مەن ئىككىنچى ئۇنىڭدىن كېيىن بۇ تەرەپتە مۇشۇ مائارىپ نېمىسىنىڭكى، بولۇپمۇ مۇشۇ نوپۇسنى ئىلغارلاشتۇرۇش دېگەن ئاتالمىش مۇشۇ نام بىلەن مۇشۇ شىنجاڭدا ئۇيغۇرلارنىڭكى ئاساسلىق ئاھالە بولۇش مۇشۇ ئورنىنى شالاڭلاشتۇرۇش ۋە يوقىتىش مۇشۇ ئېلىپ بېرىلغان. مەن ھازىر تەپسىلىي ھالدا مائارىپ مەسىلىسى تەرەپتىن قىلسام، مۇشۇ بولۇپمۇ خىتاي ئوقۇتقۇچىلارنى قوبۇل قىلىش مۇشۇ نەرسە بىلەن بۇ سىياسەتنى قىلغان. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى مۇشۇ ئېنىق بولدى. مەن ھازىر بىر نەچچە سوئاللارنى سوراي. يەنى ئاسسىمىلياتسىيە ھەققىدە، يەنى ئاسسىمىلياتسىيەنىڭ مەنىسى، يەنى خىتاي پارتىيىسىنىڭكى ئاتالمىش بىر قازاندا ئارىلاشتۇرۇپ ئاسسىمىلياتسىيە قىلىش، مۇشۇ مەنىسى، يەنى مېلتىڭ پوت، يەنى ئارىلاشتۇرغان، بىر قازاننىڭ ئىچىدە قاينىتىپ ئارىلاشتۇرۇش دېگەن، مۇشۇ ئارقىلىق مەدەنىيەت ئالماشتۇرۇش ياكى مەدەنىي ئاسسىمىلياتسىيە دېگەننى قانداق ئېلىپ بارىمىز دېگەندە، يەنى مۇشۇنى ئەمەلىيەتتە ئېيتقان ۋاقىتتا، ئەمەلىيەتتە قانداق ئېلىپ بارغان ياكى قانداق ئەمەللەشتۈرگەن ھەققىدە شۇ ئۆزىڭىزنىڭ سۆزى بىلەن دېگەن ۋاقىتتا، مۇنداقچە دېگەندە، مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا، بۇ پۈتۈنلەي ئۇيغۇرلارنى خىتايلاشتۇرۇش بولۇپ، ئەمەلىيەتتە ئېيتقان ۋاقىتتا خىتايلارنى ئۇيغۇرلاشتۇرۇش ۋە ياكى خىتايلارغا ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىنى سىڭدۈرۈش دېگەننىڭ بولمىغانلىقى، پەقەتلا بۇنىڭ بۇ بىر يوللۇق سىياسەت ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ دېدىڭىز، توغرا دەيسىز. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ئۆيلىرىنى بۇزۇپ تاشلاپ، ئۇيغۇرلارنىڭ ئۆيىنىڭكى شەكلىنى خىتايلاشتۇرۇش، يەنە بولۇپمۇ جەنۇبتىكى، جەنۇبىي شىنجاڭدىكى ئۇيغۇرلارنى ھەممىسىنىڭ ئائىلىنىڭكى ياساشلىرىنى ئۆزگەرتىش، مەسىلەن، پۈتۈن ئۆيىدىكى ھېلىقى ئۆيلىرىنى زامانىۋىلاشتۇق دەپ، ئۇلارنىڭ ئادەتتە ئۇيغۇرلار ئۆزى ئۆرپ-ئادىتى ئىشلىتىدىغان ياشاش ئۇسۇلىنى ئۆزگەرتىپ، مۇنداق قىلغان. ئەمەلىيەتتە بۇنداق ئەھۋاللارنى خىتايلارنى مەجبۇرلاپ، خىتايلارنى ئۇيغۇرلاشتۇرۇش بۇنداق ئەھۋاللىرى بولمىغان. مەسىلەن، خىتايلارنى ئۇيغۇرلارنىڭ ياشاش ئۆرپ-ئادەتلىرىنى قوبۇل قىلىشلىرى بېسىم بولمىغان. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇرلارنى خىتاي تىلىدا مائارىپ ئېلىشقا مەجبۇرلاش. ئۇنىڭدىن كېيىن يەنە شۇنداق ئېنىق بىر يوليورۇق باركى، خىتايلار مۇشۇ تىللار، يەنى ئالاقىلىشىشنىڭ قوراللىرىنىڭ ھەممىسى خىتاي بولۇشى، خىتايچە تىل بولۇشى. ئەمما بۇ مەسىلە خىتايلار ئۈچۈن ئىشلەنمىگەن. يەنى خىتايلارغا ئۇنىڭغا، بۇنىڭ ئۈچۈن رەھمەت. ئەمدى خىتاينىڭ مۇشۇنىڭكى ئەڭ ئاخىرقى، ئاداققى مۇددىئاسى نېمە مۇشۇ سىياسەتلىرىنىڭ دېگەندە، بۇنىڭكى نېمىسى ئاساسلىقى مۇشۇ ۋەتەننىڭكى، مۇشۇ رايوننى مەڭگۈلۈك كونترول قىلىش ھەم شۇنداقلا ئۇنىڭدىن سىرت مۇشۇ خىتاي مەدەنىيىتىنى سىڭدۈرۈش. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى بىر نەچچە چېكىتلەر ھەققىدە، يەنە بىر نەچچە چېگرىنى سىز دەپسىز. ئەمدى مۇشۇنداق چېگرىلاشتۇرۇش، يەنى كۆك چېكىت، قىزىل چىراغ بىلەن. ئەمدى مۇشۇ يەردىكى مۇشۇ ئاسسىمىلياتسىيە قىلىش سىياسىتى قانداق يۈرگۈزۈلدى سىزنىڭ؟ بۇ ناھايىتى ياخشى سوئال بولدى. بۇنى ناھايىتى تەسەۋۋۇر قىلىش تەس. مۇشۇ خىتاينىڭ سىياسىتىنىڭكى خىتاينىڭ قانداق بىر تەرىقىدىكى ئاسسىمىلياتسىيەنى ۋۇجۇدقا چىقىرىشقا غەرەز بارلىقىنى قىلىش تەس، تەسەۋۋۇر قىلىش تەس. مەسىلەن، ئۆزلىرىنىڭكى باشقا مىللەتلەر بىلەن ئۆزلىرى ئوتتۇرىسىدا بىر سىزىق، چېگرا سىزىق سىزىشى. ئۇنىڭدىن كېيىن مەدەنىيەت مۇشۇنداق مەزمۇندىن ئېيتقان ۋاقىتتا، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاسسىمىلياتسىيە قىلىشتىكى مەقسىتى پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنى خىتايچە سۆزلىتىش، ھەم شۇنداقلا خىتايلارنى مۇشۇ خىتايلار ياشايدىغاندەك تەرىقىدىكى ئۆيلەرنىڭ ئىچىدە ياشاش ۋە ياكى ئىسلام دىنىنى تاشلىۋېتىش دېگەندەك، مۇشۇنداق ئەھۋاللارنى تەرغىب قىلغان. ئەمدى ھازىرقى ۋاقىتتا مۇشۇ خىتاي ھۆكۈمىتىدىكى بەزى بىر ئاكادېمىكلار مۇشۇ مىللەتلەرنىڭكى، يەنى كىملىك كارتىدىكى مىللىتى دېگەن نەرسىنى ئېلىۋېتىش دېگەنلەرنى تەۋسىيە قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭدىكى ئىككىنچى دەۋر مىللىي سىياسەتنىڭ مەسىلىسىگە قارىغاندا، مۇشۇ مىللەتلەرنىڭ كىم بولغانلىق، كىملىكىنى يوقىتىۋېتىش، ئېلىۋېتىش. ئەمدى مۇشۇنىڭغا قارىغاندا، بۇرۇن ئەمدى ھەر ھالدا بۇلارنىڭ كىملىكى ئېنىقلىقى يېزىلغان، دوكۇمېنتلاشتۇرغان بولسىمۇ، ئەمما ھازىرقى بۇ خىل ئەھۋالنى داۋاملاشتۇرۇش چەكلىنىۋاتىدۇ. دېمەككى، مۇشۇنىڭغا قارىغان ۋاقىتتا بەلكى بۇ خىتاينىڭ ئاداققى نېمىسى ھەممىسى پۈتۈنلەي جۇڭخۇا خەلقى، يەنى بىر جۇڭخۇانىڭ خەلقى بولۇپ، ئۇيغۇر، خىتاي دېگەن باشقا نەرسە يوق، پەقەتلا بىرلا سىزىق، بىر چەك بولۇش. كۆپ رەھمەت. ئەلۋەتتە شۇنداق. بەلكىم ئىشلارنىڭ ھەممىسى پىلان بويىچە ماڭماسلىقى مۇمكىن. بەلكىم باشقا ئىشلار پەيدا بولۇشى مۇمكىن، قارشىلىقلار مەيدانغا كېلىشى مۇمكىن. ئۇيغۇرلار بەلكىم ئۆزىنىڭ ئاشۇ كۆكس چېكىتىنى يەنە داۋاملىق ساقلاپ قېلىشى مۇمكىن. ئەمما ھۆكۈمەتنىڭكى غەرىزى، ئەمدى مۇشۇ شىنجاڭدا مەۋجۇت بولغان كۆپىنچە مۇشۇ چېكىتلەر، مۇشۇ بەلگىلەرنىڭ ھەممىسى يەنىلا مەۋجۇتلۇق بولۇشى مۇمكىن. توغرا، ئەمدى بۇ ماتېرىياللار چىققان ۋاقىتتا، ئەلۋەتتە، ھېلىقى سېرىق چېكىتلەر، ئادەتتە كۆك چېكىتلەردىن جىقراق شۇنداق بولغان. ئەمما خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئاساسلىق نېمىسى ئەمدى مۇشۇ چېكىتلەرنىڭكى ھەممىسىنى بالانس قىلىش ئۈچۈن، كۆپرەك ھالدا مۇشۇ، مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا، قىزىل، سېرىق چېكىتلەرنىڭكى كۆك چېكىتلەردىن سانىنى كۆپەيتىش. ئەمدى مانا مۇشۇ ئېيتقان ۋاقىتتا مۇشۇ دەسلەپتىكى بىرىنچى قەدەم، يەنى ئاسسىمىلياتسىيە قىلىشنىڭ بىرىنچى قەدىمى سۈپىتىدە قوللىنىلغان. دېمەك، ئەمدى بۇ چېكىتلەر مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا، يەنە مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا ئۇيغۇرلارنىڭكى زىچ ئولتۇراقلىشىشى ئاسسىمىلياتسىيە قىلىشقا توسالغۇ بولغان. ئەمدى ئۇنىڭدىن باشقا ئىككى سوئال بار. سىزنىڭ دوكلاتىڭىزدا مۇشۇ مەكتەپلەرنىڭ، ياتاق مەكتەپلىرىنىڭ مەدەنىيىتى نېمىسىدە، ئۇلارنىڭكى مەقسىتى، مۇشۇ مەكتەپلەرنىڭ مەقسىتى ئائىلىلەرنىڭكى دىنىي ئېتىقادىنىڭ، يەنى دىنىي ئىشەنچىسىنىڭكى تەسىر قىلىشىنى توساش ھەم شۇنداقلا خىتاي مەدەنىيىتىنى سىڭدۈرۈش ئۈچۈن، يەنى مۇشۇ خىتاي مەدەنىيىتىنى سىڭدۈرۈش ئۈچۈن، يەنى خىتاي تىلىنى ئىشلىتىش ئۈچۈن مۇشۇ ياتاقلىق مەكتەپلەر قۇرۇلغان دەپ شۇنداق يېزىلغان. ئەگەر مۇشۇ ھەقتە سىز بىراز كۆپ سۆزلەسىڭىز، يەنى مۇشۇ ياتاق مەكتەپلەرنىڭكى ئاداققى، يەنى ئەڭ ئاخىرقى مۇددىئاسى نېمە ھەققىدە؟ ۋە ياكى بۇنىڭدىن باشقا، يەنى خىتاينىڭ باشقا قوشۇمچە مەقسەتلىرى بارمۇ؟ يەنى مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى ياتاقلىق مەكتەپلەرگە بېرىشىنىڭ. مېنىڭچە بولغان ۋاقتىدا ئاشۇ ئاساسلىق مەقسەتلىرىنىڭ بىرى، يەنى ئاساسلىق مەقسەتلىرىنىڭ بىرى. چۈنكى بۇ دوكلات چىققان ۋاقىتتا بۇ نۇرغۇن باشقا ئۆلكىلەردىنمۇ چىققان دوكلاتلار بىلەن بىر ئېقىمدا. يەنى بۇ يەردە يەنە بىر دوكلاتتا مۇشۇ ياتاقلىق مەكتەپلەر ھەققىدە نېمە قىلغاندا، مۇشۇنىڭدا ئاساسىي نېمە قىلغان، ئەمما باشقا ئۆلكىلەردىن چىققان بۇ تەرەپتىكى ياتاقلىق مەكتەپلەر ھەققىدىكى نېمىدە ياتاقلىق مەكتەپنىڭ ئۇ قەدەر مۇھىملىقى ئوتتۇرىغا قويۇلمىغان. مېنىڭچە بولغان ۋاقىتتا، گەرچە بۇ نەرسە بىر ئاساسلىق بىر مەقسەتنى ئىپادىلەيدۇ دېمىسەكمۇ، لېكىن 10 يىلنىڭ ئالدىدا نۇرغۇنلىغان ئۇيغۇرلار ئۆزىنىڭ بالىلىرىنى ئىختىيارىي ھالدا خىتايچە مەكتەپلەرگە بەرگەن. يەنى خىزمەت، ياخشى خىزمەتكە ئېرىشىش ئۈچۈن. ئەلۋەتتە، بۇ ئۇ چاغدا بىر ئاز پايدىسى بولغان خىتايچە بىلىشنىڭ. ئەمما بۇ بالىلىرىنى پۈتۈنلەي خىتاي قىلىپ تەربىيەلەشتىن بۇ ھېچقانداق بىر بۇنىڭدىن پايدىلىق دەپ قارىمايدۇ ئۇيغۇرلار. دېمەك، ماتېرىياللار دېيىشتە ئەمدى، بولۇپمۇ مۇشۇ خىتاينىڭكى شەرقىي رايونلىرىدا نېمە قىلغان مەدەنىيەت، مۇنداق مەدەنىيەت ماتېرىيالى دېگەندە تەرغىب قىلغان ۋاقىتتا، خىتايلارنىڭكى ئالاھىدە كۈنلىرىنى تەبرىكلەش دېگەن ۋاقىتتا، مەسىلەن، كۇڭزىنىڭ ئىدىيەسى ياكى كۇڭزىنىڭكى نېمىسى، ياكى شى جىنپىڭنىڭ ئىدىيەسىنى ئۆگىنىش دېگەندەك مۇشۇنداقلارنى كىرگۈزگەن. رەھمەت. دېمەك، سىزنىڭ دوكلاتىڭىز دېگەندە، دېمەك، ئۇلارنىڭ ئاساسلىق مەقسىتى خىتاي مەدەنىيىتىنى قايتىدىن ئىجتىمائىي ھاياتقا كىرگۈزۈش. ياكى، دېمەك، سىزچە مۇشۇنداق قايتىدىن بالىلارنى قايتىدىن خىتاي نېمىسىگە كىرىش مۇقىممۇ ياكى ۋاقىتلىقمۇ؟ مېنىڭچە مۇقىم. ئۇنداق بولسا، سىزنىڭكى ھازىر، نېمە، مۇشۇ ياتاقلىق مەكتەپلەرنىڭكى مەقسىتىنىڭكى كەلگۈسى ياكى ھەم ھازىر مۇشۇ ھەقتە سىز ئۆزىڭىز مەقسىتى ھەققىدە بىراز يەنە نېمە قىلامسىز؟ مۇشۇنداق ياتاقلىق مەكتەپلەرگە قانداق بالىلار ئەۋەتىلگەن؟ ئەمدى كېيىنچە سىزچە شۇ بالىلار ئۆزلىرىنى ئۇيغۇر دەپ قارامدۇ؟ مەسىلەن، شۇ مەكتەپلەردە ئۇيغۇر مەدەنىيىتى ھەم ئۇيغۇر دىنى ياشايدۇ شۇلاردا. شۇ بالىلار ئارقىلىق شۇلاردا قانچىلىك دەرىجىدە مەۋجۇت بولىدۇ ئۇيغۇر مەدەنىيىتى، ئۇيغۇر دىنى ئېتىقادى؟ مەندە، بىز بىراز بۇرۇنقى بىر پاكىتلار بار بۇ ھەقتە. بۇ يەردە ئىككى گۇرۇپ خەلقلەر بار. يەنە بىر مەلۇم دەرىجىدە ئوخشاش تەجرىبە بار. يەنە بىرسى شىنجاڭ سىنىپى. يەنە ئۇيغۇر بالىلار خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلەرگە بېرىپ، ئەشەدىكى ياتاقلىق مەكتەپتە يېتىپ ئوقۇغانلار. يەنە بىرسى مىنكاخەن، يەنى ئۇيغۇرلارنىڭ ئۇزۇن ۋاقىتتىن بېرى خىتاي تىلىدا، يەنى خىتاي مەكتەپلىرىدە تەربىيەلىنىشى. يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا، ئاز سان باشقا مىللەتلەر خىتايچە ئىمتىھان بېرىپ، خىتاي مەكتىۋىدە ئوقۇش. مۇشۇلارنىڭ، مۇشۇ ئىككى گۇرۇپپىدىكى كىشىلەرنىڭ ئىچىدىكى مۇشۇ تەربىيەدىن چىققان ئۇيغۇرلار يەنىلا ئۆزلىرىنى ئۇيغۇر دەپ قارايدۇ. يەنى ئۇيغۇر كىملىكىنى ساقلاپ قالغان. بۇ، ئەلۋەتتە، مېنىڭكى تەتقىقات دائىرەمدە ئەمەس. ئەمما مىنكاخەن دېگەنلەر، ئۇلار خىتايچىدا ياخشى، ئۇيغۇرچىغا قارىغاندا خىتايچىسى ياخشى. جىق كۆپىنچىلىرى ئۇيغۇرچە يازالمايدۇ. ئۇلار پەقەت سۆزلىيەلەيدۇ. ھەم ئۇلاردا ئۇيغۇرلار، يەنى ئۆزىنىڭ مەدەنىيىتىغا دائىم ئۆزىنىڭ كىملىكى دەپ ئىشەنگەن مەدەنىيىتى بىلەن بىرگە بولالمىغانلىقىدىن ئۆزىنى ناھايىتى ئەپسىز ھېس قىلىدۇ. ئەمما دۇنيادىكى مۇشۇ ئاسسىمىلياتسىيە پروجېكتلىرى، يەنى ئاسسىمىلياتسىيە ئەھۋاللىرىغا قارىساق، بۇنداق تەرىقىدىكى كۈچلۈك ئاسسىمىلياتسىيە قىلىش تەربىيىسىدىن ئۆتكەنلەر، بۇلار ئەڭ بولمىغاندا ھېلىقى ئۆزىنى مۇشۇنداق بىر ئاسسىمىلياتسىيە بولۇنۇپ كەتكەن مىللەتكە تەئەللۇق دەپ قارىمايدۇ. ئەمما بۇ يەردىكى يەنە كۆپىنچىلىكنى ئىگىلىگەن گۇرۇپپىلاردا، ئىچىدە يەنە ئۇلار قانداق يوللار بىلەن بولسىمۇ مۇشۇ خىتايغا ئۆزىنى ئاسسىمىلياتسىيە قىلىپ، خىتاي بولۇپ كەتكەن بولسىمۇ، يەنىلا مەلۇم دەرىجىدىكى كەمسىتىشكە ئۇچرايدۇ. رەھمەت. ئەڭ ئاخىرقى سوئال. ئۇنىڭدىن كېيىن مەن گۇرۇپپىلارغا تەقدىم. تارىخىي ئەھۋالدىن قارىغان ۋاقىتتا كۆپچىلىك گۇرۇپپىلارنىڭكى، گۇرۇپپىلار ئىچىدە قانداق ئادەملەرنىڭكى ئۆزىنىڭكى ئاز سانلىق مىللەتلەر دەپ قاراشلىقىدا تەسلىك بولامدۇ ياكى شۇنداق تەسمۇ؟ ئەمەلىيەتتە ئېيتقان ۋاقىتتا، ھەر ئىككى تەرەپتىن ئېيتقان ۋاقىتتا ئۇلار قىيىنچىلىققا ئۇچرايدۇ. مەسىلەن، ئۇيغۇرلار، يەنى مىنكاۋخەن بولمىغان ئۇيغۇرلار ئۆزىنى ھەر قاچان بىز تولۇق ئۇيغۇر دەپ پەرق قىلىدۇ. رەھمەت. بۈگۈن بىزگە قوشۇلغىنىڭىز ئۈچۈن رەھمەت. بىز ئويلىدۇقكى، مۇشۇ ئاسسىمىلياتسىيەنىڭ سىرتىدا، يەنى بۇنىڭدىن ئاشقان نېمە، قايسى نەرسە يەنە مۇشۇ خىتايلارغا نىسبەتەن خىزمەت قىلغۇچى بېقىندى بىر مىللەتنى مەيدانغا كەلتۈرۈش ئۈچۈن نۇرغۇنلىغان گراژدانلارنىڭكى، يەنى پۇقرالارنىڭكى ھوقۇقلىرىنى يوقىتىۋېتىش، مۇشۇنداق ئەھۋاللار يۈز بېرىدۇ. ئەگەر مۇشۇنداق بىر ئەھۋالنى كۆز ئالدىمىزغا ئالساق، مۇشۇ سىز ئېيتقان سېرىق چېكىت ياكى كۆك چېكىت، مۇشۇلارنىڭ ھەممىسى باشقا بىر شەكىلگە ئۆزگەرسە ياكى باشقا بىر چېكىت، شۇنىڭغا نېمە قىلسا، بۇ سىزنى ئاشۇنداق بىر ئەھۋالنىڭ مەيدانغا كېلىدىغىنىنى تەسەۋۋۇر قىلدۇرامدۇ؟ ئەلۋەتتە، ئاسسىمىلياتسىيەدىن باشقا يەنە بۇ يەردە ئۇيغۇرلارنىڭ كىملىكى ياكى ئۇيغۇرلارنى يوقىتىش ياكى ئۇيغۇرلارنى قايتىدىن لايىھەلەپ چىقىش، مۇشۇنداق ئەھۋالنىڭكى ئېھتىماللىقى مەۋجۇت. مەسىلەن، ئۇيغۇرلار بۇرۇن ناھايىتى ئېغىر دەرىجىدىكى كەمسىتىشلەرگە ئۇچرىغان، يەنى بېسىمنىڭ ئۈستىگە. ئەمما مەن يەنىلا شۇنى تەسەۋۋۇر قىلىمەنكى، نۇرغۇنلىغان، مۇشۇ گۇرۇپپىنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان تۇتۇقلانغانلار، سولانغانلارنىڭ ھەممىسى يوقاپ كەتتى. مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا، بىز ئەگەر مۇشۇ رەسىمدىن بىر مىللەتلىك سۈپەتنى ئېلىۋەتكەن چېغىمىزدا، ئەلۋەتتە، بۇ يەردىكى مەقسەت، يەنى بۇ يەردە بىز كۆرىدىغان ئىستىقبال، تەقدىر، دېمەك، مۇشۇ يەرنىڭ ھەممىسى قىزىل چېكىتكە ئايلىنىدۇ. مۇنداقچە ئېيتقاندا، بىر مىللەت، مىللەت سۈپىتىدە يوقىلىدۇ دېگەن گەپ. دېمەك، بۇ يەردە پەقەتلا بىر رەڭ، بىر نەرسە مەۋجۇت قېلىپ قالىدۇ. ھەم سىزنىڭ كىتابىڭىزدا ئۆزىڭىزنىڭ بۇرۇن بىز، سىز مۇشۇ ئەھۋاللارنىڭ، مۇشۇ نوپۇسلارنى ئىلغارلاشتۇرۇش، ئاتالمىش نوپۇس ئىلغارلاشتۇرۇش مەقسىتىنىڭكى، مەقسىتىنى ئوتتۇرىغا قويغانتىڭىز. بۇنىڭدا سىز غەرىزى مانا مۇشۇ ئەمەلىيەتتە بىخەتەرلىكنى قوغداش. سىزنىڭچە بەلكىم بۇنىڭدىن باشقىمۇ غەرەز بارمۇ؟ بۇ ئاھالىلەرنى ئاتالمىش ئاھالىلەرنى ئىلغارلاشتۇرۇشتا. يەنى بىزنىڭ بىر مۇتەخەسسىسىمىز بىلەن سۆزلەشكەن ۋاقىتتا، يەنى يەرلىك، مەسىلەن، يەرلىك، ئامېرىكىنىڭ يەرلىك خەلقلىرىنىڭ ئاسسىمىلياتسىيە قىلىش مۇشۇ نېمىدە. ئەلۋەتتە، بىز پەقەتلا دېيىلگەن، ئوتتۇرىغا قويۇلغان مەقسەتلەرنى مۇلاھىزە قىلدۇق. ھەم ئۇ يەردە نۇرغۇنلىغان پاكىتلار بار. مۇشۇنىڭدىكى غەرىزى ۋە ياكى شۇنى ئىشقا ئاشۇرۇشتىكى قوللىشى. ئەمدى مۇشۇلارنى، مۇشۇ مەقسەتلەرنى ئوتتۇرىغا چىقىشنىڭ ئارقىدىكى غەرىزى دە، مەن شەخسەن ئۆزۈم سىستېمىلىق ھالدا قىلغان تەجرىبىلىرىم ھەم شۇنداقلا تەتقىقاتلىرىمدىن شۇنى كۆرىمەنكى، بۇنىڭغا نىسبەتەن پۈتۈن شىنجاڭنىڭ ھەممە يېرىدە نۇرغۇن مۇشۇ غەرەزنى ئىپادىلىگەن نۇرغۇن ئەھۋاللارنى كۆرىمىز. مەسىلەن، نۇرغۇن ئىنسانلارنىڭ سولىنىشى، كونا شەھەرلەرنىڭكى ياكى ئۇيغۇرلارنىڭ تۇراقلىق جايلىرىنىڭكى ئۆرۈپ تاشلىشى، يوقىتىلىشى، جەنۇبىي شىنجاڭدىكى پۈتۈن تۇراقلىق جايلار، ئولتۇراقلىق جايلارنىڭكى يوقىتىلىشى ھەم ئۇلارنىڭكى كۆچۈرۈلۈشى، كۆچۈرۈلۈپ يېڭىدىن بىر يېزىلارنىڭ پەيدا قىلىنىشى ھەم ئۇيغۇرلارنى مۇشۇ ئىشچىلىققا، يەنى ئىشلىتىشكە، ئىشچىلىق ئورۇنلىرىغا ئىشلىتىشى. دېمەك، بەزى ئانالىزچىلارنىڭ دېيىشىچە، شىنجاڭدا بولۇۋاتقان بىر ئەھۋال، ئەمدى شىنجاڭ بىر خىتايغا نىسبەتەن ئېيتقاندا ناھايىتى مۇھىم تىجارەت مەركىزى بولغاچقا، ئۇنىڭدىن سىرت، گۋادار پورتى، مۇشۇلارنىڭ ھەممىسى ئېيتقاندا ئۆزئارا بىر-بىرسىگە باغلىشىدۇ. ئەلۋەتتە، بۇ يەردە ھەمدە نۇرغۇنلىغان ئىقتىسادىي غەرەزلەرمۇ بۇنىڭ ئىچىدە بار. ئىقتىسادىي پۇرسەت مەسىلىسىدىمۇ، يەنى مۇشۇ نۇرغۇنلىغان كۈچلۈك خىتايلار، يەنى ئىقتىسادىي تەرەپتىن كۈچلۈك خىتايلارنىڭ ئۇيغۇر بايلىقلىرىنى، ئۇيغۇر تىجارىتىنى ئېلىپ كېتىشلىرى مۇشۇلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. سىز مۇشۇ بىڭتۈەننىڭ قۇرۇلمىسىنىڭ ئەھۋالىنى بىر قۇر چۈشەندۈرۈپ بېرەمسىز؟ ئۇ ئاپتونومىيە، ئۇ بىر مۇستەقىل بىر ئورگانمۇ ياكى ئۇ مەركىزىي ھۆكۈمەت بىلەن باغلىنىشلىقمۇ ۋە ياكى مۇشۇ رايوندىكى سىياسەتلەرنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭ ئاساسلىق كۈچىمۇ، تايانچ كۈچىمۇ؟ ئۇنىڭكى سىياسىتى ھەم ئۇنىڭكى يۈرگۈزۈلۈش يولى مۇشۇ پۈتۈن ھەممىسى بېيجىڭ تەرەپتىن بۇيرۇق قىلىنغانمۇ؟ ئەلۋەتتە، بۇ بېيجىڭ بىلەن باغلاقلىق، بېيجىڭنىڭ بۇيرۇقىغا بويسۇنىدۇ. مەن بۇ تەرەپتىن بەكمۇ مۇتەخەسسىس ئەمەس. ئەلۋەتتە، ئۇ يەردە بيۇروكراتىك قۇرۇلما بار. ئەمما بۇ مۇنداقچە ئېيتقاندا ئاپتونوم رايونلۇق، ئۆلكە دەرىجىلىك مەسئۇلىيەتنى ئۆز ئۈستىگە ئالىدۇ. ئەلۋەتتە، بۇنىڭكى مەركەزنىڭ بۇيرۇقىنى ئەمەلىيلەشتۈرۈش ۋەزىپىسى بار. مەن يېقىندا قارىغان مۇشۇ شى جىنپىڭنىڭ 2014-يىلدىكى بىڭتۈەنگە بەرگەن يېڭى بۇ يوليورۇقىدا دېگەن ۋاقىتتا بۇلارنىڭ ئاساسلىقى مۇشۇ ئاھالىلەرنى شالاڭلاشتۇرۇش، مۇشۇنىڭدا ئاساسلىق رول ئوينايدىغانلىقى، شۇنداقلا مۇشۇ شى جىنپىڭنىڭ ئاساسلىق سۆزىنىڭكى ئۇلارنىڭكى ئىش ئېلىپ بېرىشىنى ھەرقاچان بۇ بىڭتۈەننىڭكى شى جىنپىڭ يوليورۇقىنىڭكى روھىنى ئۆگىنىش ھەم شۇنداقلا مۇشۇ پۈتۈن تەرەپتە بۇنىڭكى نەزەرىيىسى ھەم شۇنداقلا شى جىنپىڭنىڭ مۇھىم سۆزلىرىنى ئەمەلىيلەشتۈرۈشتە بۇنىڭكى پۈتۈن ئىش ئېلىپ بېرىشنىڭكى ئاساسى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. دېمەككى، بۇ بىڭتۈەننىڭكى ئاساسلىق ئىدېئولوگىيەسىنىڭكى ئاساسى شى جىنپىڭنىڭ بۇيرۇقى بولغان. بۇ بىر ناھايىتى مۇھىم كۈچ سوئال. This is a really urgent question, and if the witness wouldn't mind having his time truncated, I'd be quite content in the general interest in ending this here. خىتاي كۆچمەنلىرى ھەققىدە سىلەرنىڭ، ئۇلارنىڭ قۇرۇلمىسى ئاساسلىقى ياش ئەرلەرمۇ ياكى سىزدە مۇشۇ ھەقتە باشقا ئۇچۇرلار بارمۇ؟ مۇمكىن بولسا بەرسىڭىز. مەندە بار ئۇچۇرلار ئۇ تەرەپتىن بەكمۇ تەپسىلىي ئەمەس. بۇرۇنقى ئەھۋالدىن قارىغان ۋاقىتتا ئاساسەن، ئاساسلىقى ئەرلەرتى، بولۇپمۇ 50-، 60-يىللاردا. ئەمما ئاياللارنى ئۆزىنىڭكى ئىرادىسىگە خىلاپ ھالدا بىڭتۈەنگە ئەكەلگەنلىكى ھەققىدە ئەھۋاللار بار. ئەمدى بۇ تەرەپكە كىم مەسئۇلىيەت بار؟ بۇ تەرەپتىن مەن جاۋاب بېرەلمەيمەن. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. كېلىپ، ئىككىنچى قېتىم بىزگە كېلىپ، بىزگە شاھىتلىق بەرگىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئەلۋەتتە، سىزنىڭكى شاھىتلىقىڭىزنى بىزنىڭ ئەڭ ئاخىرقى قارار چىقىرىش ئەھۋالدا پايدىلىنىمىز. بىز سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ئازراق بۇرۇن تۈگىتىمىز. Thank you very much. ھازىر دەم ئالىمىز. 10 مىنۇت دەم ئالساق، كېلەر ئىككى شاھىتنى ھەر بىرسىنى 50 مىنۇت ۋاقىت بېرىمىز. In order to allow everything to get done that has to be done? Yes, we can reduce Mr. Irwin's evidence by 50 to 50, but it is already, yeah. But I'm afraid for Dr. Zenz, we need the full time. So if we break for 10 minutes, دەم ئېلىش. Then that is exactly 20 minutes past. Department, I provided. An excellent example is the demolition of Uyghur. An excellent example is the demolition of Uyghur homes and the redecorating of Uyghur homes, which is a policy in many parts of southern Xinjiang now, whereby Uyghurs are compelled to remove the sorts of beds that they normally use where people will sleep together, homework together, things like that, and replace them with so-called modern beds, which are of the sort that are used across the rest of China. We see no examples of Han people being forced to install a Uyghur-style furniture, Uyghur-style bed. We also see ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى تەكرار خەيرلىك بولسۇن. ئەزىز قېرىنداشلار، ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى لوندوندا چاقىرىلىۋاتقان ئىككىنچى قېتىملىق سوتى ئەڭ ئاخىرقى باسقۇچقا قەدەم قويدى. ھازىر قىسقا بىر دەم ئېلىش بەردى ۋە ئۇنىڭدىن كېيىن يەنە ئىككى گۇۋاھچىنىڭكى، ئىككى تەتقىقاتچىنىڭكى گۇۋاھلىقى بىلەن بۇ سوت شۇنىڭ بىلەن مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلاشقان بولدى، ئەزىز قېرىنداشلار. مۇشۇ دەم ئېلىشتىن كېيىن بۇ يەردە يەنە ئىككى گۇۋاھچى بار. بىرسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى تەتقىقاتچىسى، پروگرامما يېتەكچىسى پېتېر ئېۋېن. ئۇنىڭدىن كېيىن ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان بۇ يەردە گېرمانىيەلىك تەتقىقاتچى ئادرىيان زېنزنىڭكى رەسمىي گۇۋاھلىقى بىلەن بۇ گۇۋاھلىق رەسمىي ئاخىرلاشقان بولدى. ئەزىز قېرىنداشلار، بۇ قېتىم ئاۋۋالقى قېتىملىق سوت بىلەن بۇ ئىككى قېتىملىق سوتتا جەمئىي گۇۋاھلىق بەرگەن لاگېر شاھىتلىرىنىڭ ئومۇمىي سانى 12 بولدى. بۇلارنىڭ ئالتە نەپىرى قازاق، بىر نەپىرى ئۆزبەك ۋە بەش نەپىرى ئۇيغۇر. بۈگۈن تۇيۇقسىزلا، ئەسلى كۈن تەرتىپتە يوقتى، بىزنىڭ لاگېر شاھىتلىرىمىزدىن گۈلزىرە ئايۇلخان خانىم تۇيۇقسىز جىددىي ئىلتىماس قىلىپ، ئۆزى ئىلتىماس قىلىپ، بۈگۈن بۇ سوتتا گۇۋاھلىق بەردى ۋە ھەممىمىزنى يىغلاتتى، يۈرىكىمىزنى لەختە-لەختە قىلدى، ئەزىز قېرىنداشلار. ئەزىز قېرىنداشلار، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، بىز ھازىر بۇ خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى تەشەببۇسچىسى ۋە باش ئەرزدارى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىمنى بىر زىيارەت قىلدۇق. مانا قارشىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم. ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، مانا بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشەببۇسى ۋە ئەرزى بىلەن ئۆتكەن يىل 9-ئايدا قۇرۇلغان خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى مانا قىسقا ۋاقىت ئىچىدە ئىككى قېتىم بۇ سوتى ئېچىلدى. ئىككى قېتىملىق سوت ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، مانا بۇ ئىككىنچى قېتىملىق سوتىمۇ مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلىشىش ئالدىدا تۇرىدۇ. سىز دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىڭىز بىلەن بۇ ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭ ئىككى قېتىملىق سوتىغا، يەنى سوت قۇرۇلغاندىن تارتىپ ھازىرغىچە بولغان ئومۇمىي جەريانىغا قىسقىچە قانداق باھا بېرىسىز؟ رەھمەت. دېمەك، بۈگۈن بۇ ئىككىنچى قېتىملىق ئېچىلغان ئۇيغۇر سوتىنىڭ ئاخىرقى باسقۇچىغا قەدەم قويدۇق. يەنى 21-ئەسىردە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتقان ۋە ئىرقىي قىرغىنچىلىق سادىر قىلىۋاتقان بىر ھاكىمىيەت، يەنى خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى ۋە خىتاي كوممۇنىستىك پارتىيىسىدىن ئىبارەت بۇ ھاكىمىيەتنىڭكى شەرقىي تۈركىستاندا يىللاردىن بۇيان ئېلىپ بېرىۋاتقان بۇ جىنايىتى، بولۇپمۇ 2016-يىلدىن باشلاپ يولغا قويغان جازا لاگېرلىرى سىياسىتىدىن ئىبارەت بۇ قىرغىنچىلىقى خەلقئارا قانۇنلار دائىرىسى بويىچە، كاتېگورىيىسى بويىچە سوراققا تارتىلىشى، جاۋابكارلىققا تارتىلىشى كېرەك ئىدى. بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ئۇيغۇر، قازاق، قىرغىز، پۈتۈن خەلقنىڭ ئۇزۇن يىللاردىن بۇيان ئارزۇ قىلىپ كەلگەن، ئىستەپ كەلگەن بىر ئارزۇ تىلەكلىرى ئىدى. ئاخىرى بۇنى روياپقا چىقارغان بولدۇق. بۇ مۇناسىۋەت بىلەن پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنى قىزغىن تەبرىكلەيمىز. چۈنكى 21-ئەسىردە مۇشۇنداق بىر پروژىنى شەرقىي تۈركىستان خەلقى، جۈملىدىن ئۇيغۇر خەلقى روياپقا چىقىرالىدى. چۈنكى دۇنيانىڭ ھەر قانداق جايلىرىدا ئوخشاش بولمايدىغان دەرىجىدە زۇلۇملار بار، ئادالەتسىزلىكلەر مەۋجۇت. ئەمما بۇ نۇرغۇنلىغان ئادالەتسىزلىكلەر، بۇ زۇلۇملارنى شەرقىي تۈركىستاندا بۈگۈن يۈز بېرىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىققا سېلىشتۇرغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن دۇنيا خەلقئارا قانۇن دائىرىسى بويىچە بۇلار، خىتاينىڭ بۇ جىنايى جاۋابكارلىقى سوراققا تارتىلىشى كېرەك ئىدى، سوراققا تارتىلدى. بىز بۇ ئىشقا سەۋەبچى بولالىغانلىقىمىز ئۈچۈن ناھايىتى خۇرسەنمىز. ئەمدى بۇ يەردە بۇ سوتنىڭكى ئەڭ ئاخىرقى خۇلاسىسى 12-ئاينىڭ باشلىرىدا چىقىدۇ. سوتنىڭ خۇلاسىسى خەلقىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ ئارزۇسىغا ئۇيغۇن بىر شەكىلدە چىقىشىنى ئارزۇ قىلىمىز. ئەمما قانداق نەتىجە چىقىشىدىن قەتئىينەزەر، بۇ سوتنىڭ پۈتۈن جەريانلىرىغا شاھىت بولغان، قارايدىغان بولساق، بۇ يالغۇز بىر قېتىملىق سوت ئەمەس، بەلكىم پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەملىكە تارىخىنى تارىخىي ئارقا كۆرۈنۈشى بىلەن، جۇغراپىيىۋى ئارقا كۆرۈنۈشى بىلەن، سىياسىي ئارقا كۆرۈنۈشى بىلەن، ئىقتىسادىي ئارقا كۆرۈنۈشى بىلەن رەسمىي بىر ئوپېراتسىيە قىلىپ چىقتى. چۈنكى ئوخشىمىغان نېمىگە، ئوخشىمىغان شەكىلدىكى نېمىگە، مۇتەخەسسىسلەرنىڭ ھەممىسى بۇ سوتنىڭ جەريانىدا پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ئومۇمىي ۋەزىيىتىنى تەھلىل قىلدى. يەنى شەرقىي تۈركىستاننىڭ بىر مۇستەملىكە تارىخى ھەققىدە قايتىدىن بىر باھا بېرىپ چىقىش ئۆتتى. بۇ پۈتۈن دۇنيانى ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ تارىخى بىلەن يېقىن بىر تونۇشتۇرۇش، دۇنيانى تېخىمۇ بۇ مەسىلە ھەققىدە چوڭقۇر مەلۇماتقا ئىگە قىلىش پۇرسىتىمىز بولدى. بۇمۇ سوتنىڭ مۇھىم غەلىبىلىرىدىن بىرى دەپ قارايمىز. ئەمدى بۇنىڭ بىلەن، شۇ مۇناسىۋەت بىلەن مەن پۈتۈن مۇشۇ سوتنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشى ئۈچۈن ياردەم قىلغان، ماددىي ياردەم قىلغان، پاكىتلار بىلەن ياردەم قىلغان لاگېر شاھىتلىرىغا ئاۋۋال ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بۇنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈش ئۈچۈن ماددىي ياردەم قىلغان پۈتۈن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىغا، ۋەتەنپەرۋەرلىرىمىزگە، قوللاپ-قۇۋۋەتلىگەنگە رەھمەت ئېيتىمىز. بۇ سوتتىن نەچچە ئون مىڭ پارچە ماتېرىياللارنى ئىنگلىزچىگە تەرجىمە قىلىپ، سوت ھەيئىتىگە تەقدىم قىلىشقا ياردەم قىلغان پىداكار تەرجىمانلىرىمىزغا، سوت مەيدانىدىكى تەرجىمانلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. بولۇپمۇ بۇ ئىككىنچى قېتىملىق سوتتا قازاقىستاندىن كەلگەن، بىر تەرەپتىن خىتاينىڭ بېسىمى، بىر تەرەپتىن شۇ دۆلەتتىكى بىخەتەرلىك كۈچلىرىنىڭكى بېسىمى، يەنە بىر تەرەپتىن بەزى گۇرۇپپىلارنىڭ، ھەتتا بۇ بىر ئۇيغۇر سوتى، سەن بۇنىڭغا بارما دەپ بەزى قازاق قېرىنداشلىرىمىزغا بېسىم قىلغانلىقىغا قارىماي، شۇ جاسارەتنى كۆرسىتىپ، ئۆزىنىڭ بىر ۋىجدانىي مەجبۇرىيىتىنى ئادا قىلىپ سوتقا كەلگەن قازاق، بۇ قېتىم جىقراق قازاق قېرىنداشلىرىمىز گۇۋاھلىق بەردى. بۇلارغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن، چۈنكى بۇ سوت ھەقىقەتەن قارىماققا بىر سوتتەك قىلغان بىلەن بۇنىڭ ئارقىسىدا ئەجىر سىڭدۈرگەن يۈزلەرچە، ھەتتا مىڭلارچە قېرىنداشلىرىمىز بار. بۇلارغا رەھمەت ئېيتىشنى بىر مىللىي مەجبۇرىيەت دەپ بىلىمەن. بۇ سوتقا بىز قەدەم باسقان ۋاقتىمىزدا نۇرغۇنلىغان ئالدىمىزغا كېلىدىغان خىرىسلار بارتتى. بۇ چۈنكى بۇنداق مۇۋەپپەقىيەتلىك بولۇش بولماسلىقىغا ئىشەنچىمىز، ئارزۇيىمىز بولسىمۇ، ئەمما ھەر خىل خىرىسلارغا دۇچ كېلىشىمىز مۇمكىنتى. چۈنكى سوت باشلانغان ۋاقىتتا بۇنىڭ ئىقتىسادىي مەسىلىسى بارتتى، بىر قانچە يۈز مىڭ دوللارلىق. بۇنى تولۇق ئورۇنلاپ كېتەلەمدۇق؟ بۇمۇ بىزنىڭ ئۈچۈن بىر خەتەرتى. يولنىڭ يېرىمىدا باشلاپ قويۇپ تاشلىساق ناھايىتى ياخشى بولماتتى. ھەتتا بىر مەغلۇبىيەت بولۇپ قالاتتى. خىتاي بۇنى ئارزۇ قىلاتتى. ئىككىنچى بىرسى، نۇرغۇنلىغان گۇۋاھچىلارنى يىغىشقا توغرا كېلەتتى. شۇنداق ماددىي پاكىتلارنى توپلىيالامدۇق، توپلىيالمامدۇق؟ بۇمۇ بىزنىڭ ئۈچۈن ناھايىتى چوڭ بىر خىرىستى. ئۈچىنچى بىرسى، چۈنكى بۇ بىر تامامەن مۇستەقىل بىر سوت بولغانلىقى ئۈچۈن پۈتۈن سوتچىلار، مۇشۇنىڭغا خىزمەت قىلغانلار بىر خالىسانە، بىر ئىنسانپەرۋەرلىك نۇقتىئىنەزىرىدىن خىزمەت قىلغانلىقى ئۈچۈن خىتايدەك بىر كۈچلۈك ھاكىمىيەت ئۆزىنىڭ ئىقتىسادىي كۈچلىرىنى ئىشقا سېلىش ئارقىلىق بۇ سوتقا قاتنىشىدىغان ھاكىملارنى، ئادۋوكاتلارنى بولسۇن تەسىر ئاستىغا ئېلىش، دۆلەتلەرنى تەسىر ئاستىغا ئېلىش ئۈچۈن بۇ سوتنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشىنىڭ ئالدىنى توسۇش ئىمكانىيەتلىرى ۋە خەتىرى بارتتى. ۋە ئانىڭدىن كېيىن بىر قىسىم گۇۋاھچىلارنىڭ نەق مەيدانغا كېلىش ئىمكانىيىتىنىڭ ئالدىنى ئېلىش ئىمكانىيىتى بارتتى. ھەتتا خىتاي ھۆكۈمىتى، بۇ قېتىمقى سوتتىمۇ شۇنى كۆردۇك، پۈتۈن ئىمكانىيەتلىرىنى ئىشقا سېلىپ، بۇنى توختىتىش ئۈچۈن ھەرىكەت قىلدى. گۇۋاھچىلىرىمىزغا ۋە ياكى سوتقا قاتنىشىدىغان ئىنسانلارغا سۇيىقەست قىلىش ئېھتىماللىقىمۇ بارتتى. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئىچكى، تاشقى ھەر خىل قىيىنچىلىقلار بارتتى. مۇشۇ قىيىنچىلىقلارغا بىز تەۋەككۈل قىلىپ تۇرۇپ، چۈنكى بەزىلەر سوت كۈنىسى بەلكىم گېپىدىن بىزنىڭ زەرەرىمىزگە گۇۋاھلىق بېرىش ئېھتىماللىقلىرىمۇ بارتتى. بىز مۇشۇلارنىڭ ھەممىسىگە تەۋەككۈل قىلىپ تۇرۇپ، خەلقىمىزگە ئىشىنىپ تۇرۇپ، دۇنيانىڭ ئادالىتىگە ئىشىنىپ تۇرۇپ، خەلقئارا ھوقۇقلارغا، قانۇنلارغا ئىشىنىپ تۇرۇپ، يا بىسمىللا دەپ يولغا چىققان، ئەڭ ئاخىرىدا يۈزىمىزنىڭ ئېقى بىلەن بۇ سوت مۇشۇنداق داۋام قىلىپ، ئەڭ ئاخىرغا كېلىۋاتىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن ئانىڭدىن كېيىن بۇ سوتنىڭ يەنە بىر غەلىبىسى شۇنى كۆرەلەيمىز. خىتاي ھۆكۈمىتى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر، قازاقلارنى ئوخشىمايدىغان سۇيىقەستلەر بىلەن بۆلۈپ باشقۇرۇش سىياسىتىنى يولغا قويۇپ، بىر-بىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئۇششاق-چۈششەك جېدەللەرنى تېرىپ، بىر شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن ئۇيغۇر مۇشۇ قېرىنداش خەلقلەرنى بىر-بىرىگە دۈشمەنلىك ئۇرۇقىنى سېلىۋەتكەن. ئەمما مۇشۇ جازا لاگېرى باشلانغاندىن كېيىن، بولۇپمۇ سوتنىڭكى باشلانغاندىن كېيىن، بۇ قازاق، قىرغىز، ئۆزبەك قاتارلىق مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ بىر-بىرىمىز بىلەن گۆش بىلەن قانغا ئوخشاش، سۆڭەككە ئوخشاش، چەمبەرچاس باغلىنىپ كەتكەن تەقدىرىمىزنىڭ بىر بولغانلىقىدىن ئىبارەت بۇ رېئاللىقنىمۇ پۈتۈن مەيلى قازاقلار بولسۇن، مەيلى ئۇيغۇرلار بولسۇن، مەيلى ئۆزبەكلەر بولسۇن، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى ناھايىتى چوڭقۇر تونۇپ يەتتى. بۇ سوت مۇشۇ قايناشمىنى، مۇشۇ بىر-بىرىمىز بىلەن بولغان ئىتتىپاقلىقنى، قېرىنداشلىقنىمۇ كۈچلەندۈرۈشتە ناھايىتى مۇھىم رول ئوينىدى دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇنىڭغا ئەجىر قىلغان پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە، پۈتۈن ۋەتەنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، بۇ گۈزەل تىلەكلىرىڭىز ئۈچۈن. ئەزىز قېرىنداشلار، بايىمۇ دەپ ئۆتتۈم، خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭكى ئىككىنچى قېتىملىق سوتى بۇ 9-ئاينىڭ 10-كۈنى ئەتىگەندە لوندوندا باشلانغان، مۇشۇ زالدا، سىلەر كۆرۈپ تۇرغان مۇشۇ زالدا باشلانغان. مانا، ھازىر زالنى ئېكرانغا كەلتۈردۇق. بۇ زالنىڭ يېنىدا ئەنگلىيە پارلامېنتى قوشنا بۇ زالغا. ئەنگلىيە پارلامېنتى مۇشۇ بىنانىڭكى يېنىدا. مانا سوت ئاخىرقى باسقۇچقا كىردى. ھازىر باشلىنىش ئالدىدا تۇرىدۇ. يەنە ئىككى گۇۋاھچىدىن كېيىن، ئىككى چەت ئەللىك مۇتەخەسسىسنىڭكى گۇۋاھلىقىدىن كېيىن، بۇ سوت ئاخىرلاشقان بولىدۇ. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە ناھايىتى مۇھىم بىر نۇقتىنى سەمەنلەرگە سەپ قوياي. مۇشۇ سوت ئاخىرلاشقاندىن كېيىن، دەل لوندون ۋاقتى كەچ سائەت 7دە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئۇيۇشتۇرۇشى بىلەن بۇ يەردە ئەنگلىيە پارلامېنتىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ھەققىدە قارار قوبۇل قىلىنىشىدا ناھايىتى زور كۈچ سەرپ قىلغان ۋە بەدەل تۆلىگەن، بۇ سەۋەبتىن خىتاي ھاكىمىيىتىنىڭ ئېمبارگوسىغا ئۇچرىغان نۇسرەت غەنى باشچىلىقىدىكى پارلامېنت ئەزالىرىغا بىر شەرقىي تۈركىستان خەلقىدىن رەھمەت ئېيتىش، تەشەككۈر ئېيتىش مۇراسىمى ئۆتكۈزۈلىدۇ ۋە بۇ مۇراسىم بىلەن بىرگە يەنە شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن لوندوندا تەسىس قىلىنغان ۋە جىددىي ناھايىتى ئاكتىپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى لوندون ئىشخانىسىنىڭ ئېچىلىش مۇراسىمىمۇ بىرگە ئۆتكۈزۈلىدۇ. شۇڭا بۇ تارىخىي پۇرسەتنى قاچۇرماڭ. لوندون ۋاقتى كەچ سائەت 7دە مۇراسىم باشلىنىدۇ، ئەزىز قېرىنداشلار. تۆۋەندە دىققىتىڭلار سوتنىڭ داۋامىدا بولسۇن، ئەزىز قېرىنداشلار. بىرازدىن كېيىن كۆرۈشەيلى. يەنە بىر كىچىك قوشۇمچە قىلىشقا توغرا كەلدى. مەن ئابايا مۇشۇ نەق مەيداننى كۆرۈش ھەم مۇشۇ 4 كۈنلۈك پائالىيەت جەريانىدا بىزگە ناھايىتى چوڭ يەنە بىر خۇشاللىقنىڭ بارلىقىنى مەن ھېس قىلىپ ئۆتتۈم. يەنە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا مۇناسىۋەتلىك خىتاينى تەتقىق قىلىۋاتقان پۈتۈن مۇشۇ تەتقىقاتچىلارنىڭكى ئاساسىي جەھەتتىن ھەممىسى دېگۈدەك مۇشۇ سوتتا گۇۋاھلىقتىن ئۆتتى. بۇلارنىڭ دوكلاتلىرى، بۇلار يازغان تەتقىقاتلار ھەم بۇلارنىڭكى بۇنىڭدىن كېيىنكى قىلىدىغان تەتقىقاتلىرىنىڭ ھەممىسى مۇشۇ سوتنىڭكى ئارخىپىغا يىغىلغانلىقى ئۈچۈن بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسىنى تەتقىق قىلىدىغانلارنىڭ، خەۋەر ئىشلەيدىغانلارنىڭ ۋە مۇشۇ تەرەپتە ئىزدىنىدىغانلار ئۈچۈن ناھايىتى چوڭ بىر مەجمۇئە، بىر تارىخىي ماتېرىيال توپلاندى دېيىشكە بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ سوتنىڭكى ھۆكمى ئاڭلاشلارغا قارىغان چاغدا 500-600 بەت، ھەتتا 1000 بەتكە يېقىن كىتاب شەكلىدە ئاشۇنداق چىقىدىكەن. يەنى مۇشۇ پۈتۈن گۇۋاھلىقلار كىرگۈزۈلگەنلىكى ئۈچۈن بۇ بىر ئۇيغۇر تارىخىدىكى ناھايىتى چوڭ بىر مۇھىم قامۇس بولۇپ قېلىش ئېھتىماللىقى باركەن. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن مەيلى ئىزدەنگۈچىلەر بولسۇن، تەتقىقاتچىلار بولسۇن، مەيلى ئۇيغۇر تەشكىلاتلىرى بولسۇن، مۇشۇ سوتنىڭكى ھۆكمى ياكى مۇشۇ سوت تەييارلىغان ماتېرىياللار ئارقىلىق تېخىمۇ چوڭ پايدىلىنىش ماتېرىياللىرىغا ئېرىشەلەيدۇ. ناھايىتى توغرا دەيسىز، بەختىيار ئەپەندى. مەسىلەن، بۇ چەت ئەل كۆزەتكۈچىلەرمۇ دەۋاتىدۇ، مەسىلەن، مۇشۇ ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى سەۋەبىدىن پۈتۈن مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى تەتقىق قىلىۋاتقان دۇنيادىكى قانچىلىك ئالىم بولسا، ھەممىسى مۇشۇ سوت مۇنبىرىدە بىرلەشتى. پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ئەرزدارلار بۇ سوت كوللېگىيىسىنىڭكى ئەتراپىدا بىرلەشتى ۋە ئارخىپ، پۈتۈن ئارخىپ مۇشۇ سوتقا مەركەزلەشتى، توپلاندى دەپ بايا سىز ناھايىتى ياخشى ئىزاھلاپ ئۆتتىڭىز. چۈنكى ھازىرغا قەدەر، مەسىلەن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى، ئۇنىڭدىن باشقا ئالتە دۆلەتنىڭ پارلامېنتى، غەرب دۆلىتىنىڭ پارلامېنتى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىپ قارار ئالدى، ئەمما بۇ سىياسىي قارار ئىدى. ئۇلارنىڭ ئاساسىي تايانغىنى دىققىتىڭلار سوتتا بولسۇن، ئەزىز قېرىنداشلار. پېتېر ئېرۋىن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى خىزمەتچىسى، ئىسلام، تاشلىۋېتىلگەن ئىسلام دېگەن دوكلاتنىڭكى ئاپتورى، UHRP، بۇنى تەييارلىغان دوكلاتلىرىدا زىيالىيلار ھەم شۇنداقلا دىنىي ئەربابلار، ئىماملار ھەققىدە دوكلاتلارنى تەييارلىغان. بۇ زىيالىيلارنىڭ ئىچىدە 45 members of textbook publishers, 18 physicians, doctors, 48 writers, poets and artists, and 73 professionals. Mr. Irvine concludes that the repression of intellectuals illustrates PRC's goal for forcibly assimilating Uyghurs. Thank you, Mr. Irvine, for joining us. شىنجاڭ ئالىي مەكتەپنىڭكى پىرېزىدېنتى، 47 يازغۇچى ھەم شۇنداقلا 73 كەسىپ ئىگىلىرى. رەھمەت مېنى مۇشۇ مەھكىمىگە نېمە قىلغىنىڭلار. مەن پەقەت ئىككى دوكلاتنى تەييارلىغاندىكى ئەھۋالنى نېمە قىلدىم. بىرسى زىيالىيلار دوكلاتى، زىيالىيلار ھەققىدىكى، يەنە بىرسى ئىماملار ۋە دىنىي ئەربابلار ھەققىدىكى دوكلات. يەنى ئۇيغۇرلار، قازاقلار، مۇشۇلارنىڭ ئىچىدىكى. Influential figures in society. So on the imam cases in particular, imams and religious figures, we drew up a data set of 1,046 cases. This data set is based on data compiled by four sources. Primarily, first is the Uyghur Transitional Justice Database, which you heard from yesterday. 291 of the cases in this data set are from this database. Secondly, from the Xinjiang Victims Database, we had ئەمدى ئىماملارنىڭكى مەسىلىسى ھەققىدە. Please bring the microphone closer to yourself and speak to the 1448 دېلونى بىز قاراپ چىقتۇق ھەم بۇلارنىڭكى تۆت مەنبەدىن ئالدۇق بۇ ھەقتىكى دوكلاتلارنى. ئەمما بۇ ھەقتە تەپسىلاتقا كېيىن ئۆتىمەن. ئىككىنچىسى، قوللانغىنىمىز شىنجاڭ قۇربانلار يەنى نېمىسى. Between December 2019 and May 2020, they compiled a list of 4,577 cases in general, not just religious figures, but شىنجاڭ ۋىكتىم سانلىق مەلۇمات ئامبىرى، مۇشۇنى پايدىلاندۇق. ئەمدى بۇنىڭدىن باشقا ئابدۇۋەلى ئايۇپ، يەنى ئابدۇۋەلى ئايۇپتىن 480 دېلو تەرەپتىن ئۇچۇر ئالدۇق. ئۇ كىشى ئۆزىنىڭ بىۋاسىتە ئالاقە قىلغان ئادەملىرىدىن ئالغان، مەسىلەن، بۇنىڭدا قاراقاش تىزىملىكى ھەم شۇنداقلا ئۆزىنىڭكى ئورگان بولغان، يەنى مۇشۇ 20-يىلدىن 21-يىلغا قەدەر شۇ ۋاقىتنىڭ ئىچىدىكى يىغقان ماتېرىياللار بولۇپ، شۇ چاغدا يەنە سولانغان كىشىلەرنىڭ ئارخىپلىرى يىغىلغان. ئەمدى بۇنىڭدىكى ئاساسلىق مەنبەنىڭ تۈركىيەدىكى كىشىلەر بىلەن سۆزلىشىش بىلەن يىغىلغان. ئۇنىڭدىن ئامېرىكىنىڭكى خىتاي كومىسسىيونى سانلىق مەلۇماتلار ئامبىرىدىن ئېلىنغان. ئۇنىڭدىن باشقا يەنە دېلولار ئۆز ئىچىگە ئالغان ئارخىپلار ۋە ئۇنىڭدىن باشقا بەزى بىر نېمىلەردە يېتەرلىك بولمىغان ئۇچۇرلارنى شۇلارنىڭ ھەممىسى يىغىلغان. ئەمما بۇ ھەر بىر دەلىللاردا يەنە 100 نەچچىدە بۇلار نېمىلەر ئىچىگە ئالغان دېگەندە، ئۇلارنىڭ ئىسمى، كەسپى، قانداق جىنسى، مۇشۇلار ئۆز ئىچىگە ئالغان. ئۇنىڭدىن سىرت، ئۇلارنىڭكى سالاھىيىتى، ئۇلار تۈرمىدىمۇ، يوقاپ كەتتىمۇ ياكى سولاقتىمۇ، مۇشۇلار ئوتتۇرىغا قويۇلغان. ئۇنىڭدىن 57% ئادەمنىڭكى تۈرمىدە ۋە ياكى سولاقتا ئىكەنلىكى، 30%نىڭكى ھۆكۈم قىلىنغانلىقى ياكى ئۇلارنىڭكى قەيەردىلىكى، 80%نىڭكى مېچىتقا مۇناسىۋەتلىك بولغانلىقى ھەققىدىكى ماتېرىياللار بار. ئەلۋەتتە، بىز مۇشۇ سانلىق مەلۇماتلارنى باشقىلار بىلەن نېمە قىلدۇق. 10%، ئەڭ بولمىغان 10% باشقا مەنبەلەردىن كەلگەن. ئۇنىڭدىن باشقا يەنە بىز مۇشۇ ماتېرىياللارنىڭ راستلىقى، ھەقلىقى ھەققىدە نۇرغۇنلىغان تەرەپلەردىن تەكشۈرۈپ ئۆتتۇق، يەنى تەكشۈرۈپ چىقتۇق. يەنە بىر تەكشۈرگەن نەرسىمىز، يەنى ئۆزىمىزنىڭكى ئىشەنچلىك قىلىش ئۈچۈن مۇشۇ پىرسەنتتىكى كۆپ، ھەر بىر رايوندا، ھەر بىر رايوندا تۇرۇۋاتقان تۈرك خەلقىنىڭكى قەيەرلەردە ئىكەنلىكى، يەنى بۇلار قەيەرلەردە ئىشلەيدۇ، ئۇلارنىڭكى، يەنى مۇشۇ تۈرك خەلقىنىڭ قانچە پىرسەنتنى ئىگىلەيدىغانلىقى دېگەن. شۇلار قارىدۇق. مەسىلەن، 14.7% ئادەم، مەسىلەن، غۇلجىدىن كەلگەن. يەنى مۇشۇ 15.4% باشقا رايوندىن كەلگەن. ئۇنىڭدىن باشقا 14 قانچە، 7% قىزىلسۇ رايونىدىن كەلگەن. ئۇنىڭدىن قەشقەر رايونىدىكى كەلگەن 17%، 17% نېمىسى، پۈتۈن جەمئىي ئاھالىنىڭكى سانى 32%كە ۋەكىللىك قىلغان. مۇشۇنداق. بىز قانچىلىك بولسا شۇ ئامال بار، شۇ يول بويىچە بىز مۇشۇ پەقەت مۇشۇ بىز يىغقان ئۇچۇرلارنىڭكى راستچىللىقىنى ئۈچۈن شۇ تەرەپلەردىن ئىزدەندۇق. ھەمدە بىز ئەمدى بۇ يەردىكى كۆپىنچە دىنىي ئىنسانلار ھەم ئىماملارنىڭكى سولانغانلىقى ھەققىدە يېتەرلىك ئۇچۇرلارنى ئىگىلەش ئۈچۈن شۇنداق. ئەمدى زىيالىيلار تەرەپتىن بولغاندا، ئەلۋەتتە، مەن زىيالىيلار ھەققىدىكى بۇ ھەقتىكى نېمىدە بىز UHRP ئۆزى ئۈچ دوكلاتنى تەييارلىدى ھەم بۇنى داۋاملىق قوشۇمچە ئۇچۇرلارنى قويۇپ، بۇنى يېڭىلاپ تۇرۇقلۇق. ھەم ھەممىسىلەرنىڭ ھەممىسى پۈتۈنلەرنىڭكى ئاساسلىقى بۇنىڭدىكى ئۇچۇرلار ئۇيغۇر زىيالىيلار تەمىنلىگەن. بۇلار ئەلۋەتتە چەت ئەلدىكى ئۇيغۇر مۇساپىرلىرىدىنمۇ يىغىلغان. ھەم نۇرغۇنلىغان ئۇچۇرلار ياكى بەزى بىر ئۇچۇرلارنىڭ ھەممىسى، كۆپىنچىسى ئالىي مەكتەپ ياكى ئالىي مەكتەپلەرنىڭ ئوقۇغۇچىلىرىنىڭكىلىرىدىن سولانغانلار ياكى سولانغانلىقى مۇقىملاشقان، مۇشۇلار يىغىلغان. ئەلۋەتتە، بىز يەنە بۇنىڭ ئۈستىدىن يەنە قوشۇمچە تەكشۈرۈشلەرنى ئېلىپ باردۇق. ئۇنىڭدىن سىرت، ئەلۋەتتە، مۇشۇ ئۇچۇرلارنىڭ ھەممىسى مۇقىملاشتۇرۇش ئۈچۈن ئائىلە ئەزالىرى بىلەنمۇ سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. مۇشۇ بىزنىڭكى قوللانغان دوكلاتلارنى چىقىرىش ئۈچۈن قوللانغان ئۇسۇلىمىز. كۆپ رەھمەت. مۇشۇ قولغا ئېلىنغانلىقلارنىڭ سەۋەبى، مۇشۇ تەرىپىدىن قارىغان ۋاقتىدا مۇشۇ دىنىي ئەربابلار ياكى بولمىسا ئاشقۇنلار دەپ نېمە قىلغانلار شۇ سەۋەبلەر بىلەن ئېلىنغان دىنىي زاتلارنىڭ. مەسىلەن، باشقا زىيالىيلارنىڭ قولغا ئېلىنىشتىكى ئاساسلىق سەۋەب نېمىكەن؟ مەندە بىر قانچە كۆرۈنۈش نېمىلىرى بار. مەن ئاساسلىق سەۋەبلەرنى مۇشۇ دىنىي زاتلار ھەققىدە دېگەن، مۇشۇ ئىماملار ۋە دىنىي ئەربابلارنىڭكى ھەققىدىكى ئىستاتىستىكىلىق ئۇچۇرلار. مانا مۇشۇ دېلولارغا نىسبەتەن مۇناسىۋەتلىك سانلىق مەلۇماتلار. ئاساسلىقى مۇشۇ دىنىي بىلەن ئالاقىلىق نېمىسى. مەسىلەن، بالىلارغا دىن ئۆگىتىش ياكى، مەسىلەنگە، دىنىي توي قىلىش، دىنىي تويلارنى ئېلىپ بېرىش. مەسىلەن، بەزى بىر دىنىي مۇراسىملارنى ئۆتكۈزۈش دېگەندەك مۇشۇنداق. يەنە بىر ئېيتقاندا، ئۇيغۇر، قازاق ئىماملارنىڭكى شۇنداق ھۆكۈمەتنىڭكى كۆزىتىشى، شۇلارنىڭ سىرتىدا، يا شۇ كۆزەتكەن دەۋرلەردە ئېلىپ بارغان بەزى بىر پائالىيەتلىرى. بۇلارنىڭ 2014-يىلدىن بېرى بۇلارغا ئارتىلغان گۇناھلار، يەنى ئىككى يۈزلىمىچىلىك جىنايىتى بولۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئومۇمەن ئېيتقان ۋاقىتتا بۇلار نېمە ئۈچۈن بۇ ئىنسانلار سولانغان دېگەنگە سەۋەبلەر ھەققىدە. There is a quote, and you've probably heard it throughout the tribunal and elsewhere in the press. It's from a Chinese official. He said, "Break their lineage, break their roots, break their connections, and break their origins." دائىم، كۆپىنچە ھالدا. Sentence in this quote, it is, "Completely shovel up the roots of two-faced people, dig them out, and vow to fight these two." مەسىلەن، بىر نەچچە سەۋەبلەردىن يۈزلىمىلىكلەر، مەسىلەن، بۇ ئېغىر باستۇرۇش دەۋرىدە، بەلكىم باشقا كىشىلەردىن ئاڭلىغان بولۇشىڭىزلار مۇمكىن. بىر خىتاي ھۆكۈمىتى دېيىشى ئۇلارنىڭكى يىلتىزى، ئەسلى ئۇلارنىڭ كىملىكىدىن ھەممىسىدىن ئۈزۈۋېتىش دېگەن. ھەم بۇلارنىڭكى مۇشۇ پۈتۈن ئىككى يۈزلىمە ئادەملەرنى تۈپ يىلتىزىدىن يوقىتىش دەپ ئېيتقان. بۇنىڭ مەنىسى ئىككى يۈزلىمىچى دېگەن نېمە؟ بۇرۇن بۇلارلىق، كېيىنكى ۋاقىتتا بۇلارنىڭكى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىگە ساداقەتمەن بولمىغانلىقىنى مۇشۇ يول بىلەن جازالىغان. مەسىلەن، ھۆكۈمەتنىڭكى، خىتاي كوممۇنىستىك پارتىيە ئۆزىنىڭكى ئەمەلدارلىرىنىمۇ ئىككى يۈزلىمىچى دېگەن مۇشۇ جىنايەت بىلەن جازالىغان، ئەمما ئۇ ھەقتە تەپسىلىي ئۇچۇرلار ناھايىتى ئاز، تەپسىلاتى ناھايىتى يېتەرلىك ئەمەس. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئەگەر خىتاي كوممۇنىستىغا ساداقىتى يېتەرلىك بولمىغان ئەھۋالدا بۇلارنى شۇ ئىككى يۈزلىمىچى دەپ جىنايەت ئېيتقان. سىزنىڭ دوكلاتىڭىزدا 1448 كىشىنىڭ ھەممىسى دىنىي ئىماملار دەپ ئېيتىلغان. ئۇلارنىڭكى كۆپىنچىسىنىڭكى سالاھىيىتى ھۆكۈمەت تەرىپىدىن بەلگىلەنگەن دېگەن. گەرچە ئۇلار ھۆكۈمەت تەرىپىدىن ئۆزلىرى سالاھىيىتىنى بەلگىلىگەن بولسىمۇ، ھەتتا ھۆكۈمەت ئۆزى قوبۇل قىلىپ ئۇلارنى ئىمام قىلىپ سايلىغان ھەم ئوقۇتۇشقا رۇخسەت بەرگەن تۇرۇپ، نېمە ئۈچۈن ئۇلارنى ھازىر ئۆزى بۇنداق جىنايەتچى قىلغان؟ شۇ بىزنىڭ مۇشۇ دېمەكچى بولغىنىمىز، ئاساسلىق مۇشۇ مەھكىمىگە دېمەكچى بولغىنىمىز، مۇشۇلار پەقەت ئاساسلىقى مۇشۇ زىيالىيلار ھەم شۇنداقلا مۇشۇنداق دىنىي كىشىلەرنى باستۇرۇشنىڭكى نۇقتىسى قىلغانلىقىنى كۆرسىتىش ئۈچۈن، مانا مۇشۇلار دېگەن. يەنى 99-يىلدىن بېرى ئۇيغۇرلارنىڭكى ھەر ھالدا ئۆزى دىنىي پائالىيەتنى ئېلىپ بېرىشى ھەر ھالدا بىراز بولسىمۇ كېيىنكى ۋاقىتقا كەلگەن ۋاقىتتا مۇشۇ ئىككى يۈزلىمىچى دېگەن بىلەن، گەرچە ئۇلار پارتىيەگە سادىق، گەرچە پارتىيە ئۆزى بەلگىلىگەن بولسىمۇ، ئەمدى كېيىنكى ۋاقىتتا ساداقىتى يېتەرلىك بولمىغانلىقى نېمىسى بىلەن، ئۇنىڭدىن سىرت، ئۇلار ئۆزىنىڭ مەسچىتتىكى ۋە باشقا يەردىكى ۋەزىپىلىرىنى بۇيرۇق بويىچە ئورۇنلاشتۇرۇش، ئىجرا قىلىشلىرىدا يېتەرلىك بولمىغان بۇ تەرەپتىن بۇلارنى يەنە جازاغا نېمە قىلغان. يەنە بىر تەرەپتىن ئېيتقان ۋاقىتتا، مۇشۇ بىر ئومۇميۈزلۈك باستۇرۇشنىڭ قۇربانى سۈپىتىدە بۇلارنى باستۇرغان. يەنە بىر تەرەپتىن، يەنە بۇ يەردە دېمەكچى بولغىنىمىز، بۇرۇن قانداق بولغانلىقى، كېيىنكى ۋاقىتتا نېمە دېگەنلىكى، نېمە ئىش قىلغانلىقى، نېمە پائالىيەت بىلەن شۇغۇللانغانلىقىمۇ بۇلارنى جىنايەتچى قىلىپ بېكىتىشنىڭكى بىر سەۋەبلىرى سۈپىتىدە قوللىنىلغان. ھەم كېيىنكى ۋاقىت، مەسىلەن، مۇشۇ دۆلەتنىڭكى مىللەت، مىللىي سىياسەت، مۇشۇ مەسىلىلەردە ئۇيغۇر ئىماملارنىڭكى شۇ نۇقتا قىلىنغانلارنىڭ ئىچىدە 70 پىرسەنتى ئىكەنلىكى. But in sentenced for things they've done in the past. مەسىلەن، كۆپىنچىسى ئۇلار بۇرۇن قىلغان ئىشلىرى ئۈچۈن جازالانغان. يەنى، مەسىلەن، ئۇلار كۆپ باستۇرۇشنىڭ نۇقتىسى قىلىنغان ھەم شۇنداقلا جازالانغان. ئۇلارنىڭكى كىمگە ۋەكىللىك قىلىدىغانلىقى ياكى كىم بولغانلىقى ھەققىدە مۇشۇنى ئاساسلىق قىلىپ جازالانغان. بۈگۈن ئەتىگەن بىر شاھىت دېيىشىچە، بېيجىڭ دېيىشىچە، بىر مىللەتنى يوقىتىش ئۈچۈن ئۇنىڭ تارىخىنى يوقىتىش كېرەك. يەنى زىيالىيلىرىنى يوقىتىش كېرەك. يەنى ئۇيغۇرلارنى ئۆزىنىڭكى مەدەنىيىتى ۋە تارىخىدىن يوقىتىش كېرەك دېگەن. ئەلۋەتتە، بۇلارنىڭ ھەممىسى، ئەلۋەتتە، مەسىلەن، تارىختىن دېسەك، ناتسى دەۋرىدىكى ئەھۋاللارنىڭ ھەممىسى شۇ. مەسىلەن، بۇ پولش خەلقىنىڭ، مەسىلەن، جىسمانىي جەھەتتىن ئۇلارنى يوقىتىش ئەمەس، ئۇلارنى كېيىنكى ۋاقىتقا كەلگەن ۋاقىتتا ئۆزىنىڭكى بىر مىللەتنى باشلاش قابىلىيىتىنى يوقىتىش، مۇشۇنداق نېمىلىرى بىلەن، يەنى بۇلارنىڭ ئەھۋاللارنىڭ ئىپادىلىنىشى دەرسلىك كىتابلاردا، مەيلى باشلانغۇچ مەكتەپ بولسۇن، ئورتا مەكتەپ، شۇلاردا دەرسلىك كىتابلىرىدا نېمە قىلىشى، ئۇنىڭدىن شى جىنپىڭنىڭكى ئوتتۇرىغا قويغان بەزى بىر سۆزلىرىدە، يەنى ئوتتۇرىغا قويغان تەلىماتلىرىدا ئېيتىلغان. بۇ شىنجاڭ مائارىپ ئىدارىسىنىڭكى دوكلاتىدا ئوتتۇرىغا قويۇلغان. بۇنىڭدا دېيىلگەن ۋاقىتتا، بۇنىڭ ئىچىدە ئۇنىڭدىن كېيىن مەجبۇرىي ئىقرار قىلدۇرۇش، يەنى ئۆز بىر ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان كىشىنىڭكى مەجبۇرىي ئىقرار قىلغىنى، ئەمدى بۇ شىنجاڭ مائارىپ ئىدارىسىنىڭكى باشلىقى بولغان ئەمەلىيەتتە قانداق مۇشۇ باشلانغۇچ ھەم ئورتا مەكتەپتىكى دەرسلىك كىتابلارنىڭ ئىچىدىكى ئوتتۇرىغا قويغان نەرسىلەرنى شۇنى جىنايەت سۈپىتىدە قوللانغان. ئۇنىڭدىن كېيىن ئۇ ھۆججەتلىك فىلىمدا مۇشۇ ھەقتىكى ئەھۋاللارنىڭكى تەكشۈرۈلگەنلىكى، مەسىلەن، مەمەتجان ئىمىن، ئۇنىڭكى شىنجاڭ مائارىپ نەشرىياتىدا نەشر قىلىنغان، شۇ، ئۇنىڭدىن باشقا يالقۇن روزى، ۋاھىتجان ئوسمان. مانا مۇشۇلارنىڭ ھەممىسى ئۇزۇن مۇددەتلىك تۈرمىگە ھۆكۈم قىلىنغان. ئەمەلىيەتتە بۇلار، ئومۇمەن ئېيتقان ۋاقىتتا شۇ دەرس كىتابلارنى باستۇرۇش نۇقتىسى قىلغان. ئەمدى ئۇنىڭدا نۇرغۇنلىغان دەرسلەردە ئاساسلىق دېگىنى، مەسىلەن، ئۇنىڭدا بىرىنچى، ئىككىنچى شەرقىي تۈركىستان رېسپۇبلىكىسىنىڭكى شۇ ھەقتىكى مۇنداق كۆرۈنۈشلەر بولغان. ئەمدى ئۇنىڭدا ئۇلارغا ئارتىلغان گۇناھ ئايرىمچىلىقنى تەرغىب قىلدى دېگەن بىلەن، پەقەت شۇ دەرسلىك ئۈچۈن شۇنداق جىنايەتنى ئارتقان. رەھمەت سىزنىڭكى شاھىتلىق بەرگىنىڭىزگە. سىزنىڭ مۇشۇ ئۇسلۇبىڭىز ھەققىدە سوئالىم بار. سىز ھەم شۇنداقلا بۇرۇنقى ئىماملار بىلەن، ماتېرىياللاردىن باشقا بۇرۇنقى ئىماملار بىلەن سۆھبەت ئېلىپ بېرىپسىز. يەنى ئىماملار بۇرۇن ئۆزلىرى سولاققا سولانغان ئىماملار بىلەن سۆھبەت ئېلىپ بېرىپسىز. شۇ، مۇشۇنداق كىشىلەردىن سىز ئۆزىڭىز قانداق ماتېرىياللارنى يىغدىڭىز؟ بۇ مۇشۇ ماتېرىيال يىغىشتىكى يەنە بىر مېتود بولغان. ئۇيغۇر ئىماملار، ئەلۋەتتە، ئۇلار بۇرۇن چىققان. ئۇلار بىزگە سۆزلەشكەن ۋاقىتتا نامسىز ھالدا سۆزلەشتى. بىزنىڭ ئۇلاردىن بىلمەكچى بولغىنىمىزنىڭ ئاساسلىقى، ئۇلارنىڭ نېمە ئۈچۈن مۇشۇ 2016-يىلدىن بېرى ياكى 2014تىن، 15، 16دىن بېرى نېمە ئەھۋال يۈز بەرگەنلىكى، مەسىلەن، ئەگەر ئۇلار ئاساسلىق دېگىنىڭ سىلەر سولانغانمۇ؟ مەسىلەن، سولانغان بولسىڭىز، سەۋەبىدىن، مەسىلەن، بىرسىنى مىسال قىلساق، دەسلەپتە بىر سولانغاندىن كېيىن يەنە شۇ سولاققا كىرىپ چىقىپ، كىرىپ چىقىپ، ئاشتاق ئېلىپ بارغان ئاشتاق ھايات تەجرىبىسىنى، ھايات تەجرىبىنى دېدى. يەنى، ئەمما بۇلار ئۇزۇن ۋاقىت تۇرغاندىن كېيىن، ئاخىرى ئۇ يەردە تۇرۇش مۇمكىنچىلىكى بولمىغاندىن كېيىن، شۇ ۋەتەندىن ئايرىلىش كېرەكلىكى، ئۇنىڭ شۇلارنى ئېيتتى. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ دىنىي بېسىمغا نىسبەتەن ئۇلارنىڭ ئۆزىنىڭ كۆز قارىشىنى بىلىش، يەنى كۆز قارىشىنىڭ قانداق بولغانلىقى ھەققىدىكى ئۇچۇرلارنى ئېلىش. مەسىلەن، بىر ئىمامنى بىز نېمە قىلغان ۋاقتىدا، قانداق قىلىپ ئۆزىنىڭ ئۈرۈمچىدىن باشقا شەھەرلەرگە بېرىپ، قانداق قىلىپ مۇشۇ دىن ئوقۇتقان، مۇشۇ، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، كوممۇنىست پارتىيە قانداق قىلىپ دىننى ئۆتۈش دېسىمۇ، شۇ يوللار ئارقىلىقمۇ توغرا دىن، شۇ تەرەپتىكى نەرسىلەرنى، شۇ بېسىم ئاستىدا تۇرۇپمۇ قانداق تارقاتقانلىق، شۇنداق تەجرىبىسىنى ھەققىدىكى ئۇچۇرلارنى يىغدۇق. يەنى بۇلارنىڭ ھەممىسى، مەسىلەن، مەيلى ئۆيدە بولسۇن، ئۆزىنىڭ، ئۇلارغا ئۆز ئىشىغا نىسبەتەن قىزىقىشى، ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى مەيلى قانداق بېسىمغا نىسبەتەن بولسىمۇ، ئۆزىدىكى بىر قارشىلىق، يەنى ئۆزىنىڭ مۇشۇ دىنىي ئەقىدىنى ساقلاشتىكى قارشىلىق، مۇشۇ ئەھۋاللىرى ھەمدە ئۇلارنى بالىلارغا دىن ئۆگىتىش بىلەن قانداق ئېلىپ بارغانلىقى، مۇشۇلارنى گەرچە مۇشۇ يەردە كۆزىتىش، كونترول قىلىش داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرغان تەقدىردىمۇ، مۇشۇلارنىڭ يەنە مۇشۇ ئەھۋاللاردىن قانداق قالىدۇ؟ مەسىلەن، بىر ئىمامنىڭ ئۆزى ۋەتەن، بىر ئىمامنىڭ ئۆزىنىڭ ۋەتەندىن چىقىپ كەتكەن پۈتۈن باشقا ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ھەممىسىنىڭ سولىنىپ كەتكەنلىكىنى بىزگە دوكلات قىلدى. زىيالىيلار ھەققىگە ئۆتكەنسەك. سىز جەمئىيەتتىكى ياكى باشقا زىيالىيلارنىڭكى سولانغانلىقى ھەققىدە. يەنە بۇنىڭ ئاساسلىقى مۇشۇ تەھدىتنى ئازلىتىش ئۈچۈن سولانغانلىقى، يەنى ئىنسانلارنىڭكى تارىخىدىكى مەسىلەن، جەمئىيەتتىكى باشقىلارغا قارىغاندا زىيالىيلارنىڭ قانداق ئاساسلىق رول ئوينىغانلىقى. ئەمدى مۇشۇنداق بىر گۇرۇپپا زىيالىيلارنىڭ بولۇشى مۇشۇ پۈتۈن بىر گۇرۇپپىغا نىسبەتەن جىنايەت ئۆتكەزگەنلىك سادىر قىلغانلىقىنى تەلدۇر. بىز، سىز بىر گۇرۇپپا ئادەملىرىنى دە، بولۇپمۇ مەسىلەن، شۇ بىر گۇرۇپپا بىر يەردە ئورۇقلاشقان ئادەملەرنىڭ ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتى، ئۆزىنىڭ كىم بولغانلىقى، مۇشۇنداق ئۆز ئۇيغۇرلۇقى بىلەن ياشاش ئەھۋاللىرى بار. مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا ياكى باشقا يەردە. ئەمدى بۇ يەردىكى بىر مەسىلە، ئەمدى مۇشۇ نۇرغۇنلىغان ئادەملەر، ئەمدى بۇ يەردە دېمەكچى بولغىنىم، ئەمدى بۇ ئادەملەرنىڭ ھەممىسىنىڭكى نېمىسى، ئەلۋەتتە، ھېلىقى تەسىرى كۈچلۈك بولغان، يەنى خەلقلەرنىڭ شۇ يەردە ياشىغان. سىزچە مۇشۇنداق بىر گۇرۇپپا ئىنسانلارنى يوقىتىۋېتىش، ئەلۋەتتە، بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى پەيدا قىلامدۇ؟ ئەلۋەتتە، شۇنداق بولىدۇ. چۈنكى سىز بىر نېمە كەلگەن ۋاقىتتا پۈتۈن ئۇنداق ھەممە زىيالىيلارنى قىلمايسىز، مەلۇم بىر تەسىرى بار زىيالىيلار ياكى شۇنداق كىشىلەرنى تۇتقۇن قىلىدۇ. ئەمدى بۇنداقلارنى تۇتقۇن قىلىشنىڭ سەۋەبى، ئاساسلىق نېمىسى باشقا زىيالىي گۇرۇپپىلىرىغا بىر سىگنال بېرىش، يەنى ئەگەر مۇشۇنداق ئەھۋال بولسا، شۇلارنى شۇ باستۇرۇش دېگەن بىر سىگنالنى بېرىش ئۈچۈن شۇنداق قىلغان. مەسىلەن، 2014-يىل بولغاندىكى ئەھۋالغا ئوخشاش. بولۇپمۇ كىم بولۇشتىن قەتئىينەزەر، مۇشۇنداق، ئەگەر شۇ قىزىل سىزىق نېمىسىنى ئۆتكەن ھەر قانداق بىر ئادەملەرنى، يەنى شۇنداق شۇ قىزىل سىزىقنى ئۆتمەسلىك ئۈچۈن باشقىلارغا شۇنداق بىر سىگنال بېرىش نېمىسى بىلەن، 2016-يىلغا كەلگەن ۋاقىتتا نۇرغۇنلىغان مۇشۇنداق زىيالىيلار، سولاندى. مەسىلەن، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭكى رەئىسى تاشپولات تېيىپ ئۆلۈمگە ھۆكۈم قىلىندى. ئۇ كىشى ناھايىتى بىر مۇۋەپپەقىيەتلىك بولغان. ئۇنىڭدىن كېيىن بۇرۇنقى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسى، ئۇنىڭدىن كېيىن مېدىكال ئۇنىۋېرسىتېتىنىڭكى رەئىسى، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر دورىگەرلىك، ئۇيغۇر ئەنئەنىۋى دورىگەرلىك، شۇنىڭكى نېمىسى، ئۇيغۇر ئەدلىيە مىنىستىرلىكىنىڭكى نېمىسى، مانا مۇشۇلارنىڭ ھەممىسى، بۇلارنىڭكى بېسىمغا ئۇچرىدى. يەنە مۇشۇنداق ئىنسانلارنىڭكى نۇقتا قىلىنىشى، باستۇرۇش نۇقتا بولۇشىنىڭ ھەممىسى، ئەلۋەتتە، مۇشۇنداق ئادەملەرنىڭ ھەممىسى بېسىلغان، بۇلار ئېلىنغاندىن كېيىن، دېمەك، ھۆكۈمەتنىڭ قانچىلىك دەرىجىدە بېسىمنى يۈرگۈزەلەيدىغانلىقى ياكى شۇنىڭغا بولغان سىگنالنى كۆرسىتىدۇ بۇ يەردە. ئەلۋەتتە، بۇلار دېمەك، ھۆكۈمەتنىڭكى شۇنداق بىر بېسىمىدىن، ئەگەر سىز ئۇيغۇر بولمىسىڭىز، ئۇيغۇرلا بولسىڭىز، دېمەك، بۇلارنىڭ بېسىمىدىن قۇتۇلالمايسىز دېگەن بىر خۇلاسە. What is the gain to the state of disappearances, particularly people who are خىتاي ھۆكۈمىتى نېمىگە ئىگە بولىدۇ، ئەگەر مۇشۇنداق خىتاي ئۆزىنىڭ پارتىيەگە ساداقەتمەن بولغان مۇشۇنداق كىشىلەرنى باستۇرۇش بىلەن ياكى ئۇلارنىڭكى مۇستەقىل بىر ئىدىيەسى بولغان زىيالىيلارنى يوقىتىش بىلەن ياكى ئۇلارنى باستۇرۇش بىلەن ھۆكۈمەت بۇ نېمە پايدا ئالىدۇ؟ ئۇلارنىڭ پەقەتلا باشقا، بۇلارنى قولغا ئېلىش بىلەن باشقىلارغا بەرمەكچى بولغان سىگنىلى، ئۇلارنىڭ بېشارىتى پەقەت باشقىلار، ئەگەر سەنمۇ دىققەت قىلمىساڭ، سېنىڭكى ئەڭ ئاخىرقى تەقدىرىڭ مانا مۇشۇنداق بولىدۇ دېگەن بىر سىگنالنى كۆرسىتىش ھەم شۇنداقلا ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىش. يەنە بىر تەرەپتىن ئېيتقان ۋاقىتتا ئۇلارنى مەسخىرە قىلغاندەك يا دەپسەندە قىلىشنىڭ بىر خىل، يەنى ئۇيغۇر خەلقىنى مەسخىرە قىلىپ، ئۇلارنى دەپسەندە قىلغاننىڭ بىر خىل ئىپادىسى. سىز دېيىشىڭىزچە، مۇشۇ نۇرغۇنلىغان چىققان مۇشۇ دەرسلىك كىتابلار ھەم شۇنداقلا دوكلاتلار ئەمەلىيەتتە ھەممىسى ھۆكۈمەت تەرىپىدىن تەستىقلانغان. ئەمدى ھازىر دەل شۇ دەرسلىك كىتابلارنى چىقارغان، شۇ ھۆكۈمەت ئۆزى تەستىقلىغان، قوللىغان ئىنسانلارنىڭ ھەممىسى قولغا ئېلىندى. ئەمدى مۇشۇنداق دەرسلىك كىتابلارنىڭ ئۆزگىرىشى، مۇشۇنداق ئەھۋاللارنىڭ يۈز بېرىشى سىزچە كەلگۈسى ئەۋلادلارغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ياكى مۇشۇ بىر خەلقنىڭ مەدەنىيىتى يا مۇشۇ خەلقنىڭ ئۆرپ-ئادەت، مۇشۇلارنى، يەنە بالىلارنىڭ ھاياتىدا قانداق ئۆزگىرىش پەيدا قىلىدۇ؟ بۇ ناھايىتى مۇھىم. بۇ مەكتەپ بالىلىرىنىڭ مەدەنىيەتتىن ئۆزگەرتىش ۋە ياكى مائارىپ تەرەپتىن ئەمەس، ئۇلارنىڭكى 2017-يىلدىن بېرى، مەسىلەن، پۈتۈنلەي مۇشۇ دىن ئۆتۈشنىڭ ئۆزىنىمۇ قانۇنسىز قىلىپ ئۆزگەرتىۋەتتى. مانا مۇشۇلارنىڭ ھەممىسى بۇرۇنقى ۋاقىتقا پەقەت ھۆكۈمەت قوبۇل قىلغان، ھۆكۈمەت تەستىقىدىن ئۆتكەن مەسچىت ياكى ھۆكۈمەت تەستىقىدىن ئۆتكەن ئىنسانلار دىن ئۆتۈش ياكى دىن تەشۋىق قىلىش ئەھۋاللار بولغان. ئەمما ھازىر ئەمدى پۈتۈن ھازىرقى ۋاقىتتا مۇشۇ ھۆكۈمەت كونتروللۇقىدىكى ئىسلامىك مەكتەپلەرمۇ مەۋجۇت، بىراق بۇلار ئەمدى بۇلارنىڭ ھەممىسى ھەرقانداق تەرىقىدىكى باشقا تۈرلۈك دىنىي بىلىم ئېلىش پۈتۈن ھەممە نەرسىسى چەكلەنگەن. ئەلۋەتتە، مەن دېگەندەك ئەمدى بۇ يەردىكى ئاساسلىق پاكت، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان رېسپۇبلىكىسىنىڭكى مەۋجۇتلۇقى بار، 43-يىلدىن 49-يىلغا. ئەمما بۇلارنىڭكى دەرس كىتابلاردا ئورۇن ئېلىشى، بۇلارنىڭ ھەممىسى تەستىق. لېكىن ئەمدى مۇشۇلارنىڭ ھەممە نەرسىنى ھازىر جىنايەت قىلىپ قايتىدىن بۇلارنى نۇقتا قىلىشى، بۇلارنىڭ ھەممىسى، بۇ پاكىتلارنىمۇ يوقىتىشتى. مەسىلەن، ئۇيغۇر تىلىنى پۈتۈنلەي يوقىتىش، ھەتتا ئۇيغۇر تىلىدىكى كىتابلارنىمۇ باشقىلارنىڭ يەنە قايتىدىن كۆرۈپ قولغا ئېلىپ ئىشلىتىشنىڭ ھەممە نەرسىسى چەكلىنىشنىڭ، دېمەك، بۇلار ئېغىر دەرىجىدە، يەنى پۈتۈنلەي خىتايلاشتۇرۇش، مۇنداقچە خىتايچىنى، خىتاي مەدەنىيىتىنى ئاساسىي مەركەز قىلغان شۇنداق بىر مۇھىتنى پەيدا قىلىش، مۇشۇنى شەكىللەندۈرىدۇ. ئەلۋەتتە، ئۇنىڭدىن سىرت، مۇشۇ قاننى بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇش، يەنى مۇشۇ خىتاي، ئۇيغۇر، دېمەك، مۇنچاقتا ئېيتقان ۋاقىتتا، مائارىپلا ئەمەس، پۈتۈن مەدەنىيەت، ھەممە نەرسىنى ئارىلاشتۇرۇش، مۇشۇنداق تەسىرلىرى بولىدۇ. سىزنىڭ قارىشىڭىزچە، بىز ئاسسىمىلياتسىيە دېگەن مۇشۇ، ئەلۋەتتە، ئاسسىمىلەيشن ئەڭ ئاددىي دېگەندە، ئەمما بۇ مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە قىلىش دېيىش بەكرەك بەك. ئەلۋەتتە، تارىختا چوڭ نۇرغۇنلىغان مىساللار بولمىسا، ئەلۋەتتە، بۇ مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە بولىدۇ. ئۇلارنىڭ ئاسسىمىلياتسىيە بولۇشى ئۆزىنىڭ ئىختىيارلىقى ئەمەس، ئۇلارنى ئاسسىمىلياتسىيە بولۇشقا مەجبۇرلاش، يەنى شۇ ئاسسىمىلياتسىيە بولۇڭ دەپ بۇيرۇق قىلغان. يەنى مۇشۇ دوكلاتلارغا ئاساسلانغاندا مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە قىلىش. The threat is, I mean, so artists in particular, so you think poets, a lot of poets, can you explain, people, you know, singers. باشقا گۇرۇپپىلار، يەنى. Arresting, detaining writers, singers. مەسىلەن، باشقا گۇرۇپپىلار، مەسىلەن، يازغۇچىلار، ناخشىچىلار، مۇشۇلارنى قولغا ئېلىشى، بۇلار ھۆكۈمەتكە نېمە تەھدىت ئەكەلگەن، بۇلارنى نېمە دەپ قولغا ئالدى؟ مېنىڭ قارىشىم، خىتاي ھۆكۈمىتى، بولۇپمۇ ئارتىسلار، سەنئەتچىلەر، يازغۇچىلار، شائىرلار ياكى ناخشىچىلار. بۇلار چۈنكى ئاساسلىقى مەدەنىيەتنى ساقلاپ قالغۇچىلار. يەنى مۇشۇ كالچۇنى، مەدەنىيەتنى ساقلاپ ھەم داۋاملاشتۇرۇپ ئۆزگەرتىپ ئېلىپ ماڭىدىغانلار. يەنى شۇنىڭ ئۈچۈن بولۇپمۇ بۇ سەنئەتچىلەر، مەيلى مۇزىكىلار ۋە ياكى شائىر مۇشۇلار بولسۇن، بۇلار خىتاي ھۆكۈمىتى تەھدىت ئەكېلىدىغان دەپ قارىغان. چۈنكى بۇلار مەدەنىيەتنى داۋاملاشتۇرغۇچىلار. ئەمەلىيەتنى ئېيتقان ۋاقىتتا بۇلار تەھدىتلا ئەمەس، ئۇنىڭدىن سىرت بۇلار مەدەنىيەتنى داۋام قىلغۇچىلار بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە مەدەنىيەتنى يوقىتىش مەقسەت قىلىنغان ھۆكۈمەت. دېمەك، مەدەنىيەت، دىن، ئۆرپ-ئادەت، مۇشۇ پۈتۈن تەرەپتىكى ئىنسانلار، زىيالىيلار ھەممىسى سولاندى. دېمەك، بۇنىڭ ئىچىدىكى بىر-بىرسىگە چېتىشلىق نەرسە، مۇشۇلارنىڭ ھەممىسىنى باغلىغاندا بۇ جىنايەتنى سادىر قىلامدۇ؟ ئەلۋەتتە، جەزمەن. مەن سىزنىڭكى زىيالىيلار دېگەن نېمىگە ئېنىقلىمىڭىزگە قاراپ چىقتىم. بۇ ناھايىتى خېلى نۇرغۇن ئادەم. بىز سىزگە پىرسەنتنى دەپ بېرەمسىز؟ مەسىلەن، ئۇنىڭ سانىغا قارىغاندا، مەسىلەن، قانچە پىرسەنت زىيالىيلارنىڭ نەچچە پىرسەنتى سولىنىپ كەتكەن؟ مۇشۇ زىيالىيلار ئىچىدىكى. ئەمدى بۇنى ئېنىق بىر، مەندە بىر سوئال يوق، جاۋاب يوق. ئەلۋەتتە، مەن مۇشۇنداق بىر سوئالنىڭ بولىدىغانلىقىنى كۈتكەن ئىدىم. بۇنىڭ ئىچىدە بىز زىيالىيلار دەپ ئېنىقلىغان ۋاقىتتا، بۇلارنىڭكى جەمئىيەتكە بولغان تەسىرى، قانداق تەسىرى بولغانلىقى، ئۇلارنىڭ جەمئىيەتتىكى ئورنى مۇشۇلارغا قارىتا ئېنىقلاپ بېرىلگەن ئېنىقلىما. on separatism charges of the general public who are being sentenced to death. So where I see where you're ئەمدى زىيالىي دەپ ئايرىشنىڭكى بىر ئاساسلىق نېمىسى، ئۇلارنىڭكى ھېلىقى سولانغانلىقى ياكى تۈرمىگە تۇتۇقلانغانلىقى ياكى تۈرمىگە تۇتۇقلانغانلىقى ئەمەس. مەسىلەن، بەزى بىر زىيالىيلار بۆلگۈنچىلىك جىنايىتى بىلەن ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان. مەسىلەن، ئادەتتىكى پۇقرالارنىڭمۇ شۇنداق ئەھۋاللىرى بار. ئەمما بۇلارنىڭكى ھېلىقى نۇقتا قىلىنغان، يەنى باستۇرۇش نۇقتىسى قىلىنغان زىيالىيلار دەپ قانداق قارىغان ۋاقىتتا، بۇ يەردىكى شۇ سولانغانلىقىنىڭكى خاراكتېرىغا قاراپ بەلگىلەنگەن. مۇستەملىكە قىلغان دۆلەتلەرنىڭكى، يەنى مۇستەملىكىچىلەرنىڭكى زىيالىيغا بەرگەن ئېنىقلىمىسى. بۇ يەردە بۇ تەرەپتىن نۇرغۇنلىغان ئاشۇنداق ئالاقىدار ئەھۋاللىرى مەۋجۇت. شەخسەن بىزمۇ بۇ تەرەپتىن نۇرغۇن ئالاقىدار بولىمىز. مەسىلەن، نېمىشقا ئۇلار ئەنسىرەيدۇ دېگەن ۋاقىتتا، چۈنكى ئەگەر خەلقئارا نېمىسىدە ھەممە ئادەم بۇ ئاشۇنداق بىر ئەھۋال بولۇشىدىن ئەنسىرەيدۇ. مەسىلەن، ئەنسىرىسىمۇ، ئەمما بىراق يەنىلا بۇ ئەھۋال يۈز بەردى خىتايدا. مەسىلەن، راھىلە داۋۇتنى دېسەك، راھىلە داۋۇتنى نېمە قىلدى، ئەمما شۇنداق قولغا ئېلىپ قىلىشىغا خىتاي ھېچبىر پەرۋا قىلىپ قويمىدى. خەلقئارانىڭ ئۇلارغا بولىدىغان بېسىمى ياكى ئەنسىرىشىدىن. مەسىلەن، خىتاينىڭ نۇرغۇن خەلقئارالىق ئاكادېمىك دائىرىدە ئالاقىسى بار، مەسىلەن، ئوقۇغۇچى ئالماشتۇرۇش پروگراممىلىرى. The international community didn't respond very quickly when these people were detained because they began being detained in 2016, and there was very little response to, you know, one or two. ئەمدى مۇشۇنداق ئەھۋاللارنىڭ بولغاندىكەن، دېمەك، شۇ كىشىلەرگە نېمە ئىش يۈز بەرگەنلىكى ھەققىدىكى ئەھۋالنى دۇنياغا تونۇتىدۇ، بۇ ئەھۋالنى دۇنياغا بىلىندۈرىدۇ. ئەمەلىيەتتە ئېيتقان ۋاقىتتا، خىتاي ھۆكۈمىتى ئەمەلىيەتتە قىلىشقا تېگىشلىك بولمىغان ئىشنى قىلىۋاتىدۇ. 10 or 20 years. I mean, and I would say ئەلۋەتتە، مەن ئەلۋەتتە بۇ ھەقتە تەتقىق ئېلىپ بارىمەن، مۇشۇ تەرەپتىن قاراپ چىقتىم، لېكىن بىزگە قارىغان ۋاقتىدا، بۇ، ئۇلار ھېچبىر بۇ ھەقتىن بىر ئەنسىرەپمۇ باقمىغان. ھەم شۇنداقلا بۇنىڭغا نىسبەتەن ناھايىتى پوزىتسىيەلەرمۇ ئۇنچىلىك يۇقىرى ئەمەس. ئەلۋەتتە، مەسىلەن، بىر زىيالىينى دېسەك، ئاشۇنىڭ، ئەلۋەتتە، بۇ يەردىكى مىساللارنى قىلساق، بەكمۇ بىر ئېنىق ئەمەس. نۇرغۇن كىشىلەرنى، مەسىلەن، قايتۇرۇۋەتكەندىكىن 20 يىل تۈرمە، Yes, I mean, I understand what you're saying, is that, of course, and this is what I had thought years ago too, is that surely they can't do this. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى كىملىكلىكىنى تونۇيالمايدىغان ئەھۋالغا كېلگەن ئەھۋال مەۋجۇت بولۇشى مۇمكىن. ئەمدى، مەسىلەن، مېنىڭ ئويلاۋاتقىنىم بۇ يەردە بىر دۆلەتكە ئەكېلىدىغان بۇزغۇنچىلىقى ناھايىتى ئېغىر دەرىجىدە. Sorry, I'm just putting Yes, I mean, I understand what you're saying, is that, of course, I mean, this is what I had thought years ago too, is that surely they can't ئەلۋەتتە، مەن يىللارنىڭ ئالدىدا because they know that they can only go so far. Now, in some ways, yes. مەنمۇ ئويلىغانتىم، بۇلار پەقەت شۇ قەدەر دەرىجىدە ماڭالىشى مۇمكىن ھەم بۇنىڭغا قارشىلىق بولىدۇ دەپ. ھەم ئەلۋەتتە مۇشۇلار يۈز بەردى. ھەم شۇنداقلا ئۇلار پەقەت شۇ قەدەر قىلالايدىغان ھەققىدە ئۆزلىرىمۇ بىلىدۇ. سىز پولەند، پولشا بىلەن سېلىشتۇرما قىلدىڭىز، مەسىلەن، زىيالىيلارنى يوقىتىش ھەققىدە. گەرچە، مەسىلەن، پولشىدا نۇرغۇنلىغان زىيالىيلار ئۆلتۈرۈلۈپ كەتكەن بولسىمۇ، يەنە نۇرغۇن زىيالىيلار يەنىلا مەۋجۇت قالغان. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئەھۋال ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىغىمۇ چۈشەمدۇ؟ مەسىلەن، سىزچە مۇشۇنداق يۇقىرى دەرىجىدە تەربىيەلەنگەن زىيالىيلارنىڭكى سانى قانچىلىك؟ مەن بۇ تەرەپتىن بەكمۇ چوڭقۇر نەرسىنى بىلمەيمەن، ئەمما مېنىڭ دېگىنىم، Actually, one, I mentioned that the president of the Xinjiang University had been بۇرۇن his successor was دېگەندەك، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى رەئىسىنىڭكى ئۆلۈمگە ھۆكۈم قىلىشى، ھازىر ئەمدى ئۇنىڭكى ئورنىغا چىققان ئادەم خىتاي. يەنى بۇ بىرىنچى قېتىم مۇشۇنداق بىر شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭكى پىرېزىدېنتىنىڭكى خىتاي بولغانلىقى. ھازىر ئىشلارنىڭ تەرەققىي قىلىشىنىڭكى يۆنىلىشى. ئەلۋەتتە، ئۇ يەردە نۇرغۇنلىغان يۇقىرى دەرىجىدە تەربىيەلەنگەن كىشىلەر باردۇ، لېكىن ئەمدى ھازىردىن يەنە 20 يىل كېيىنكى ۋاقىت ئىستىقبالنى ئوتتۇرىغا قويساق، ئەمدى ئەھۋاللارنىڭ ئۆزگىرىشى باشقىچە. مەسىلەن، قاراقاش ماتېرىيالىدا، مەسىلەن، 90-يىلى، 80-يىللارنىڭكى پىپللار، كىشىلەرنى باستۇرۇشنىڭكى، يەنى باستۇرۇشنىڭ نۇقتىسى قىلىنغان ئىنسانلار بولغان. دېمەك، مۇشۇ بولۇۋاتقان ئىنسانلارنىڭكى قانداق يۆنىلىشتە بولۇشىغا ئۇلار كۆزىتىگلىك. ئەمما مەن تەرەققىياتنىڭ ئۇ يۆنىلىشىگە قاراپ ماڭغىنىنى تېخى كۆرمىدىم. بىز بىرىنچى قېتىم مۇشۇ خىتاينىڭ شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭكى رەئىسى بولغانلىقى ھەققىدە كېلەيلى. I think if my history is right, intellectuals have been badly treated in Chinese history. مەسىلەن، خىتاي تارىخىغا قارىساقمۇ، زىيالىيلار ناھايىتى يامان مۇئامىلىگە ئۇچرىغان. How intellectuals are perceived. Obviously, there's some very famous cases of poets, painters also falling out with the regime, but for different reasons, obviously not for separatism or religion. And I just wonder how much publicity is given to this removal of intellectuals. مۇشۇ زىيالىيلارنى يوقىتىش ئۇسۇلىغا قانچىلىك، بۇ ھەقتە قانچىلىك ئېلان قىلدى؟ مەسىلەن، ئەلۋەتتە، بۇرۇن خىتاي ھۆكۈمىتىنىڭكى زىيالىيلارنى يوقىتىش نۇقتىسى بولغانلار دىن ۋە ياكى باشقا تەرەپلەردىن بولغان، ئەمما Speak on the perception in China in general. That's my area of expertise. ئەمدى مېنىڭ بىلگىنىم بۇ يەر بىز خىتايدىكى بولۇۋاتقان ئەھۋالنى دەۋاتىمىز. مەسىلەن، بۇ ھەقتە مۇشۇ زىيالىيلارنى باستۇرۇلۇشى ھەققىدىكى بۇنىڭكى ئاممىۋى سورۇنلاردا ئېلان قىلىنىشى مېنىڭچە بەكمۇ كۆپ ئەمەس. بۇ ياخشى سوئال، لېكىن ئەمدى بۇنىڭغا جاۋاب بېرىدىغان مېنىڭچە مەن ئانچە توغرا ئىنسان، كىشى ئەمەس. Senior intellectuals at Xinjiang University. It seems to be already happening. Yeah, it's possible. I don't wanna predict the future. I think that seems to me that would be a good way of, good, I mean, good in the sense of good for what the Chinese government is doing to perhaps, you know, replace. But at the same time, I wouldn't say necessarily you need a China Han person in that post for the ئەمدى مېنىڭكى ئەلۋەتتە بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى كەلگۈسىگە قاراپ مېڭىۋاتقان نېمىسى مۇشۇ. ئەمدى بۇ كونتروللۇق نېمە مەقسىتى بىلەن ئەلۋەتتە خىتاينى مۇنداق رەھبەرلىك ئورنىغا ئالماشتۇرۇش، بۇنداق ئەھۋال مېنىڭچە بەكمۇ يول ئەمەس، توغرا يول ئەمەس. چۈنكى بىر مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا بۇ دىن ۋە مەدەنىيەتنى يوقىتىش ياكى ئۇنى توختىتىپ قويۇشنىڭ يەنە بىر نەرسە ياكى مۇشۇنداق ئەھۋالنى بىر سىمۋول بولىدىغان بىر يولنى توسىغاندەك ئەھۋالنى كۆرسىتىدۇ. With the people who have been given the death sentence, is there also guilt by association, so that their families ئۆلۈم ھۆكۈم قىلغان ئۇنىڭكى سەۋەبى يەنە بىر تەرەپتىن قارىغان ۋاقىتتا بىر نەرسىگە ئالاقىسى بولغانلىقنى گۇناھ ھېسابلاپ، شۇنىڭدىنمۇ، مەسىلەن، ئىماملارنىڭ سولىنىشى، قولغا ئېلىنىشىنىڭ ھەممىسى شۇ مۇناسىۋەتتە سۈپىتىدىن گۇناھكار بولغان كاتېگورىيەسىگە جىق كىرىدۇ. مەسىلەن، شۇنداق كىشىلەرنىڭكى گۇماندار ھەم ئۇلارنىڭكى شۇنىڭغا ئارىسىدىكىلەرنىڭكى گۇمان بىلەن سولىنىش ياكى تۇتۇلۇشى، مەسىلەن، زىيالىيلارمۇ شۇ. مەسىلەن، بۇنىڭدا شىنجاڭ سانلىق مەلۇمات ئامبىرىغا قارىساق، مۇشۇ ئەھۋاللاردىمۇ ئاشۇنداق مۇناسىۋىتى تۈپەيلىدىن گۇناھكار بولغان ئەھۋاللارنى كۆرگىلى بولىدۇ. بۇلارنىڭ بولۇپمۇ ئاشۇ تۈرمىگە قىلغانلار، ئۇنىڭدىن كېيىن ئايرىۋېتىش، مۇشۇلارنىڭ ھەممىسىمۇ شۇ مۇناسىۋىتى تۈپەيلى گۇناھكار بولغان تەرەپتىن كىرىدۇ. مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە قىلىش ۋە ياكى باشقا. Sociology in the hands of modern academics. ئىجتىمائىي بىلىم ۋە ھازىرقى زامان ئاكادېمىك نېمىلىرىدە مۇنداق ئېيتقان ۋاقىتتا، ئىنسانلارنىڭكى خۇسۇسىيەتلىرىنى ئېچىش مۇشۇ تەرەپتىن ناھايىتى نېمىلىق. ئەلۋەتتە، بۇنىڭكى يەنە بىر تەرەپتىن بېرىدىغان نېمىسى، قىرغىنچىلىق. يەنى مۇشۇ قىرغىنچىلىقلارنىڭ مەيدانغا كېلىشى، مەسىلەن، بۇ تەرەپتىن ئارمېنىيەنى مىسالغا ئالساق، سىزچە مۇشۇ تەرەپلەردىن ئېيتىلغان تەرەپلەر، بۇلار بىر جىنايەت ياكى جىنايەت دەپ بېكىتىشكە پايدىسى بارمۇ؟ ئەلۋەتتە، مېنىڭچە ياردىمى بار. ئەلۋەتتە، بۇ ئاسسىمىلياتسىيە ئەلۋەتتە ھەممە يەردە يۈز بېرىدۇ. تارىختىن بۇيان ھەممە يەردە بولۇپ بولغان. ئەلۋەتتە، ئۇ ئوخشىمىغان يوللار بىلەن، بىرسى، مەسىلەن، تېخنىكا تەرەپتىن ناھايىتى ئۇستىلىق بىلەن يۇقىرى دەرىجىدە ئېلىپ بېرىش، شۇنداق بىر ئېلىش، بۇ يەنە بىر پەرق ئۇيغۇرلارغا نىسبەتەن ئېلىپ بېرىلىۋاتقان ئاسسىمىلياتسىيەدە. ئۇ تەرەپتە دوكلاتمۇ بار. بۇ يەردىكى سوئال، مەسىلەن، بىز نېمە قىلغاندا، ئۇلار پۈتۈنلەي دىننى يوقىتىش مەقسىتى بارمۇ؟ دېگەندە، ئۇلار دەيدۇ، ئۇيغۇرلارنىڭ مۇشۇ دىنىي پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشىنى رۇخسەت قىلمايدۇ. ئەمەلىيەتتە ئۇ يەردە ئۇلار پۈتۈنلەي دىننى ئۇنداق يوقىتىۋېتىش ئەمەس، ئەمما ئۇلار ئۆزىنىڭمۇ قانچىلىك دەرىجىدە يوقىتىشنى ئېلىپ بارالايدىغانلىقىنى ئۆزى بىلىدۇ، ئەلۋەتتە. ئەمما ئۇلار قىلىۋاتقان ئىشلىرىنى يوشۇرۇش ئۈچۈن بەزى بىر ئۇسلۇبلارنى ياكى بەزى بىر ئەھۋاللارنى ئېلىپ بارغانلىقى ياكى ئۆزىنىڭ غەرىزىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن بەزى بىر يوللارنى ئېلىپ بارغانلىقى ئېنىق. ئەلۋەتتە، بۇ مېنىڭ ئۆزەمنىڭ كۆز قارىشى. ئەگەر سوئال ئۇلارنىڭ مەقسىتى پۈتۈنلەي دىننى يوقىتىپ، مۇشۇنداقمۇ ياكى دېگەندە، ئۆتكەندە ئۇ ئۇلارنىڭ مەقسىتى ھېلىقى بىر كۆرۈنۈشنى ياكى بىر نېمە قىلىشنى، ئېلىپ قېلىش تەرىپىمۇ بار. يوقىتىش بىلەن بىرگە يەنە پۈتۈنلەي بەزى بىر ئېلېمېنتلار بىلەن ماۋۇ مۇنداق تۇرۇش كېرەك ياكى بىزنىڭ ئىرادىمىز بويىچە ياكى مۇنداق بىز دېگەن ئىسىم بىلەن ئېيتىلىپ مۇنداق شەكىلدە مەۋجۇت بولۇپ تۇرۇش كېرەك دېگەن بىر قىسمىمۇ بار. يەنى خىتاي شەكلىدە، يەنى خىتاي تەرىقىسىدە. Thank you very much indeed for coming. كۆپ رەھمەت. One more question. Two very brief ones. The first, very briefly, what are the chances that these intellectuals, these elites, are simply being detained and rounded up in the general rounding up of the population? Or how confident are you that they are being specifically targeted at the intellectuals of that group? مۇشۇ گۇرۇپپىنىڭكى زىيالىيلىرىنى مەخسۇس نۇقتا قىلغانلىقى، يەنى باستۇرۇشنىڭ نۇقتىسى قىلغانلىقىغا قانداق ئىپادىلەيسىز، قانداق دەيسىز؟ مەسىلەن، ئۇ يەردە مەخسۇس ئاشۇنداق بىر سىياسىتى بارمۇ؟ بۇ ناھايىتى مۇھىم ھەم ياخشى سوئال. توغرا. يە، ھەئە. بۇ كىشىلەرنى باستۇرۇشنىڭ نۇقتىسى قىلىش ئۈچۈن، ئەلۋەتتە، ئۇ يەردە شۇنداق بىر نېمە بار. مەسىلەن، بۇلارلىقى بىر تۇيۇقسىز ئەمەس، ئۇنىڭغا ھەقىقەتەن مەخسۇس قوللىنىلغان سىياسەتلەر. نېمە ئۈچۈن بۇ يول بىلەن دېگەندە، بىر نەچچە سەۋەبلەر بار. مەسىلەن، بىرىنچىسى، ئاشۇنداق يۇقىرى دەرىجىلىك ئىناۋەتلىك كىشىلەر. Your microphone closer to you. I think I'll be touching it if I get any closer, but so that's one point, is that they're really targeting the top level officials. ئۇلار ئەڭ يۇقىرى دەرىجىدىكى خادىملارنى نۇقتا قىلغان، باستۇرۇش نۇقتىسى قىلغان. مەسىلەن، ئۇنىڭدىن ئىككىنچىسى، ئۇنىڭدىكى ئۇلارنى، مەسىلەن، ئۆلۈمگە ھۆكۈم قىلىش ۋە ياكى باشقا يوللار بىلەن ئۇلارنى شۇ ئەڭ يۇقىرى دەرىجىدىكىلىرىنى نېمە قىلغان. ئۇنىڭدىن سىرت، ئىككى يۈزلىمىچى جىنايىتى بىلەن باستۇرۇش. But I think part of this that must be taken into consideration. I've tried to ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ يەنە ھېسابقا ئالغىنى. ئەمدى مېنىڭ قارىشىمچە، بۇ تەسىرى كۈچلۈك بولغان داڭلىق ئىنسانلارنى مەخسۇس بېسىمنىڭ نۇقتىسى، يەنى باستۇرۇشنىڭ نۇقتىسى قىلىشى. ۋە ئۇ يەردە ئېنىق، ئۇنىڭدىن باشقا دىنىي ئەربابلار. چۈنكى ئۇلار دىنىي بىلىمنىڭكى ساقلىغۇچىلىرى ھەم داۋام قىلغۇچىلىرى. بۇلاردىمۇ نېمە مەخسۇس باستۇرۇشنىڭ نۇقتىسى قىلغانلىقى پاكىتلار بار. مەسىلەن، ئوچۇق خەت يېزىش ئۇسلۇبلىرى. مەسىلەن، ئۇيغۇرلار ئارىسىدىكى داڭلىق ئىنسانلارنىڭ، زىيالىيلارنىڭكى مەسىلەن، قىلغان نېمىلىرى، مەسىلەن، مەكتەپلەردە ئۇيغۇرلار ئۆزىنى قانداق قىلىشى كېرەك؟ مەسىلەن، ئۇيغۇرلار ئۆزىنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى ئۇنتۇماسلىقى كېرەك دېگەن مۇشۇنداق ئەھۋاللار بار. شۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ ھەممىسى ئۇلارنىڭكى باستۇرۇلۇشىغا بىۋاسىتە سەۋەب بولغان. The witness, Dr. Adrian Zenz, is an anthropologist and academic. His research work and specialisms relate to China's Our last witness, Mr. Chairman, public procurement in as in the previous hearing, is Dr. Adrian Zenz. China's domestic ئەڭ ئاخىرقى شاھىت دوكتور ئادرىيان زېنز. Dr. Zenz is the author of Tibetanness Under Threat and co-editor of Mapping Amdo, Dynamics of Change. He has played a leading role in the analysis. The witness, Dr. Adrian Zenz, is an anthropologist and ئادرىيان زېنز His research work and specialisms relate to China's خىتاينىڭ مىللىي سىياسىتىگە مۇناسىۋەتلىك Beijing's internment campaign in تەتقىقات بار، تىبەت ھەم شىنجاڭ، بېيجىڭنىڭ شىنجاڭدىكى جازا لاگېرى ھەققىدە ھەم چاينىز كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى نوپۇسنى ئىلغارلاشتۇرۇش سىياسىتى ھەققىدە تەتقىقاتلارنى ئېلىپ بارغان ھەم خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئاشكارىلانغان دوكۇمېنتىنى تەتقىق قىلىشتا ئاساسلىق رول ئوينىغان، كوممۇنىزملار قۇربانى، كوممۇنىستلار قۇربانى دېگەن ئورگاننىڭكى ئالىي تەتقىقاتچىسى بولۇپ ئىشلەيدۇ. زەن، دوكتور زەننىڭكى دوكلاتلىرى ناھايىتى كەڭ دائىرىلىك قوللىنىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھەم باشقا يەردە. مۇشۇ مەھكىمىنىڭكى شەرتلىرىگە ئۇيغۇن كېلىدىغان دوكتور زەننىڭ بىر نەچچە نەشر قىلىنغان دوكلاتلىرى بار. 6-ئايدىكى مەھكىمىدە قىلغان شاھىتلىكىدىن سىرت، ئۇنىڭدىن سىرت يەنە بەزى بىر باشقا، يەنە بىر 6-ئايدا يەنە ئەڭ ئاخىرقى قىسمىنى يازغان 6-ئايدىكى دوكلاتىنىڭ شۇ ھەققىدە شاھىتلىق بەردى. ئۇنىڭدا ئۇيغۇرلارنىڭكى نوپۇس ئۈستۈنلۈكىنى يوقىتىش، ئاخىرلاشتۇرۇش، بېيجىڭنىڭ ئۇيغۇرلارنىڭكى نوپۇسىنى ئىلغارلاشتۇرۇش ئىستراتېگىيىسى دېگەن دوكلاتىنى ئېلان قىلدى. ھەم شىنجاڭدىكى ئاھالە قۇرۇلمىسىنى تەھلىل قىلىشى، يەنى شىنجاڭنىڭكى تېررورىزمنىڭ مەۋجۇتلۇقىنىڭكى ئاساسى ئۇيغۇر ئاھالىسىنىڭ قۇرۇلمىسىنى، يەنى مەنبەسىنى ئىلغارلاشتۇرۇش بولۇشى ھەم ئۇيغۇرلارنىڭ ئۇ يەر تېررورىزمنىڭ مەۋجۇتلۇقىنىڭ ئاساسلىق سەۋەبىنىڭ ئۇ يەردىكى ئۇيغۇر ئاھالىسى ئىكەنلىكى، شۇ بولغانلىقى. ئەڭ بولغاندا ئۇيغۇر ئاھالىسىنى تۆۋەنلىتىش بىلەن بېيجىڭنىڭ بىر مىللىي خەلقنى، بىر مىللەتنى يوقىتىش سىياسىتىنى نېمە قىلغان، يەنى 48-يىلدىكى بىرلەشكەن دۆلەتلەر قىرغىنچىلىق ئەھدىنامىسىغا خىلاپ ئەھۋالنى مەيدانغا كەلتۈرگەنلىكى، يەنى خىتاينىڭكى نوپۇسنى ئىلغارلاشتۇرۇش ئىستراتېگىيىسىنىڭكى بىر مىللەتنى يوقىتىش، يەنى ئاھالىسىنى تۆۋەنلىتىش بىلەن بىرلىكتە ئېلىپ بېرىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. دوكتور زەننىڭ ئىككىنچى ھەم ئەڭ ئاخىرقى دوكلاتى ئەتە جەيمىستاۋن فوندى تەرىپىدىن نەشر قىلىنىدۇ. بۇنىڭدا بېيجىڭ ھۆكۈمىتىنىڭكى شىنجاڭدىكى قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا بولغان بىۋاسىتە ئارىلىشىشى ئوتتۇرىغا قويۇلغان. 2017-يىلى شىنجاڭدىكى جازا لاگېرلىرى پروگراممىسى باشلانغان ھەم شۇنداق بۇنىڭغا شى جىنپىڭ ئۆزى بىۋاسىتە رەھبەرلىك قىلغان. زەن، دوكتور زەن، سىزنىڭكى مەھكىمە ئىككىلا دوكلاتىڭىزنى ھەم بىزگە تەمىنلىگەن دوكلاتلىرىڭىزنىڭ ھەممىسىنى قاراپ چىقتى. سىزگە، سىزنىڭ ئەڭ ئاخىرقى ھەم شۇنداقلا ئالدىنقى دوكلاتىڭىزغا مۇناسىۋەتلىك سوئاللىرىڭىزنى سورايمىز. سىزنىڭ ئەتە نەشردىن چىقىدىغان دوكلاتىڭىزغا مۇناسىۋەتلىك، شۇ دوكلاتىڭىزغا سوئاللارنى سورىغاندا بىز 10 مىنۇت ۋاقىتنى بېرىمىز. كۆپ رەھمەت. مەن يېڭى تاپقانلىرىمنى ھەم ئۇنىڭكى جازا لاگېرى بىلەن خىتاي ھۆكۈمەت ئورگانلىرىنىڭكى ئالاقىسىنى ئوتتۇرىغا قويىمەن. شىنجاڭنىڭكى ئىسلامىي ئاشقۇنلۇق ھەم ئۇلارنى يوقىتىش بىلەن 2017-يىلدىكى قايتا تەربىيەلەش مەرىيەنى ھەم مەركىزىي ھۆكۈمەت ئۆزىنىڭكى كونترول قىلىش مۇشۇلارنىڭ باغلىنىشلىقى پاكىتلارغا تايانغان ۋاقىتتا ھازىر يېڭى بىر يوليورۇق بولۇپ، بۇنىڭدا قايتا تەربىيەلەش يولىنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭ يەنە بىر ئۇسۇلى ئوتتۇرىغا قويۇلغان. بۇنىڭدىكى بىرىنچىسى دىننى باشقۇرۇش. بولۇپمۇ شى جىنپىڭنىڭ سۆزىدىن كېيىن 2014-يىلدىكى قايتا تەربىيەلەش ئورۇنلىرىنىڭكى قانداق ئورۇنلىشى، بۇنىڭدا ئاشقۇنلۇقنى يوقىتىش نېمىسىنىڭ، ھۆكۈمەتنىڭكى بۇيرۇقى بويىچە يەنە بۇنىڭغا نىسبەتەن ئۇزۇن ۋاقىت ھەل قىلغۇچ سىياسەت ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، شىنجاڭ ھۆكۈمىتى بۇ مۇھىم سىياسەتنى ئوتتۇرىغا قويغان بولۇپ، ئەمدى بۇ سىياسەتنى ئەمەلىيەتتە ئەمەلىيلەشتۈرۈپ، بۇنى تەجرىبە قىلغان. ئەمدى بۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭكى بۇ نېمىسى، چىن چۈەنگونىڭكى 2016-يىلدىكى تۈزۈمى، يەنى سىياسەتلىرى بىلەن بىرلىشىپ، بۇ قايتا تەربىيەلەش مەركىزىنىڭكى ئەڭ ئاساسلىق ئارخىتېكتورى ھەم بۇنىڭكى ھەقىقىي ئەمەلىي يۈرگۈزگۈچىسى بۇنىڭ ئوتتۇرىغا قويغان. 2016-يىلى 3-ئايدىن باشلاپ بۇ پىلانلار ھەممىسى رەسمىي يولغا قويۇلغان. ئەمدى مەركىزىي ھۆكۈمەتنىڭكى ئاساسلىق بۇ ئوتتۇرىغا قويغان يوليورۇقىدا قايتا تەربىيەلەش مەسىلىسىنى يەرلىك ھۆكۈمەت ئوتتۇرىغا قويۇپ، يەرلىك ئۇسۇلدا، يەرلىك بويىچە ھەل قىلىش دېگەن ئوتتۇرىغا قويۇلغان. ھەمدە بۇ بۇنىڭ تەرەپتە چېن چۈەنگو مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا بۇ رېئېدۇكېيشن ئېلىپ بېرىشنىڭكى ئاساسلىقىغا ھەسسە قوشۇپ، ھەم شۇنداقلا بۇنى مەركىزىي ھۆكۈمەتنىڭ بۇ سىياسىتىنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭ ئەھۋالىغا بولغان، مەن مۇشۇ يېڭىدىن تاپقان ھەم ئانالىز قىلغان مەسىلىلىرىم ھەققىدە ئوتتۇرىغا قويىمەن. 2017-يىلى 3-ئايدا ئاشقۇنلۇقنى يوقىتىش سىياسىتىغا ئاساس بولغان قايتىدىن تەربىيەلەشنى مۇنداق ئېيتقاندا نورماللاشتۇرۇش ياكى ئۇنى ئومۇملاشتۇرۇش ئوتتۇرىغا قويۇلغان. ئەمدى بۇلارنىڭ ھەممىسى شىنجاڭدىكى جازا لاگېرلىرىنى ئوتتۇرىغا قويۇش بىلەن ئوتتۇرىغا قويغان. خىتاي ھۆكۈمىتى بۇ ئىشتىن سىرتقى تەربىيەلەش مەركەزلىرى، ئوقۇش مەركەزلىرى دېگەننى ئىشتىن سىرتقى جازا مەركەزلىرى قىلىپ ئۆزگەرتىۋەتكەن. دېمەك، بۇلارنىڭ ھەممىسى 2017-يىلدىكى قايتىدىن قايتا چىققان قانۇن نېمىسى بىلەن، ئۇنىڭدىن سىرت، بىرىنچىسى، مەركىزىي ھۆكۈمەتنى ئۇنىڭدا شىنجاڭ خىزمىتى دېگەن بىر گۇرۇپ ئوتتۇرىغا قويغان، باشقا مۇتەخەسسىسلەرمۇ بۇ ھەقتە ئوتتۇرىغا قويدى. بۇ گۇرۇپپا خىتاينىڭكى مەركىزىي كومىتېتنىڭكى دائىمىي كومىتېت ئەزالىرىدىن بۇنىڭغا نېمە قىلغان؟ بۇنىڭ بىرسى خىتاينىڭكى مۇشۇ سىياسەت بەلگىلىگۈچى ئاساسلىق مەركىزىي كومىتېت ئادەملىرى بىلەن بۇ سىياسەتنىڭكى بىۋاسىتە باغلىنىشى بولۇپ، بۇنىڭدا پۈتۈن، ئىككىنچىسى، شى جىنپىڭنىڭ ئارقىسىدىكى بىۋاسىتە نېمىسى، 2017-يىلدىكى مەركىزىي ھۆكۈمەت ھەم شۇنداقلا پۈتۈن مۇشۇ داكۇمېنت ئۆزىدىن ئېنىق ئوتتۇرىغا قويۇلدى. شىنجاڭ پارتىيە كومىتېتى، شۇنداقلا قانۇن ئورگانلىرىنىڭ ھەممىسىدىكى كىشىلەر، بۇلار مەخسۇس مەملىكەتلىك قانۇن كومىتېتى، بۇلار بىلەن بىللە ئالاقە قىلىپ، بۇلار ئۆزلىرىنىڭكى بۇ سىياسەتنىڭ قوللىنىشىغا تولۇق رۇخسەت بەرگەن، يەنى تەستىقلىغان. كېيىن بۇ ھەقتىكى قايتىدىن قاراپ چىقىش نېمىسىنى شىنجاڭ ئاپتونوم رايونىغا يەنە قايتىدىن بەرگەن. بۇ يەنە 2018-يىلى ئوچۇلسۇن. To which the Legislative Affairs Commission reports to is the first rank member of the Politburo Standing Committee. The head of the Xinjiang Work Group, the Central شىنجاڭ خىزمەت گۇرۇپپىنىڭكى بېشى ۋاڭ ياڭ. بۇ سىياسىي دائىمىي كومىتېتنىڭ ئاساسلىق ئادىمى. مەركەزدىكى، مەركەزگى باش مەسلىھەتچى گۇرۇپپىنىڭكى بۇنىڭ ئاساسلىق ئەزاسى. بۇلارنىڭ ھەممىسى ئادەتتىكى چېن چۈەنگوغا قارىغان ۋاقىتتا بۇلارنىڭ ھوقۇقى ناھايىتى كۈچلۈك. دېمەكچى ئېيتقان ۋاقىتتا، دېمەك، مەركىزىي كومىتېتنىڭ، يەنى قانۇن كومىتېتىنىڭ ھەم شۇنداقلا مەركىزىي كومىتېت ھەم شىنجاڭ خىزمەت گۇرۇپپى، بۇلارنىڭ ھەممىسى شىنجاڭنىڭ مائارىپ ئارقىلىق لاگېرنى ئېلىپ بېرىشنىڭكى ئاساسلىق ئارقىسىدىكى كىشىلىرى يەنى شۇلار. مەن پاۋېرپوينت بولمىغان. دېمەك، بۇ بىۋاسىتە شىنىڭكى بۇيرۇقىنىڭكى ئەمەلىيلىشىشى ئوتتۇرىغا قويۇلغان. 2017-يىلى 3-ئاينىڭ 31-ى مۇشۇ قانۇن ئوتتۇرىغا قويۇلغاندىن كېيىن، شىنجاڭ خەلق كونگرېسسى قۇرۇلتىيى مۇشۇ يېڭى قانۇننى، يەنى قايتا تەربىيەلەش ھەققىدىكى قانۇننى، مۇشۇنى ئەمەلىيلەشتۈرۈش ھەققىدىكى مەركىزىي ھۆكۈمەتنىڭ قارارى ئىكەنلىكىنى ھەم ئۇنىڭ مۇھىملىقى ھەم ئۇنىڭكى شەرتلىرى ھەققىدە ئوتتۇرىغا قويغان ھەم بۇلارنىڭ ھەممىسىنىڭ شى جىنپىڭنىڭ ئوتتۇرىغا قويغانلىقى، شى جىنپىڭنىڭ بىۋاسىتە رەھبەرلىكىدە ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. دېمەك، بۇ، دېمەك، مەركىزىي ھۆكۈمەتنىڭكى سىياسىتىنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭ ئىكەنلىكى شەرت قىلىنغان. The specific emphasis on the fact that this regulation is especially, quote unquote, related to implementing Xi's own, quote, instructions and requirements. بۇ سىياسەتلەرنىڭكى ئەمەلىيلىشىشى يەنىلا شى جىنپىڭنىڭكى بىۋاسىتە سىياسىتىنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭ بىر قىسمى بولغان. Circumstantial evidence buttressing that. A speech made by Xi at the March 2017 Two Sessions in Beijing, which took place just weeks 2017-يىلى 3-ئايدا بېيجىڭدا ئىككى قىسىم يىغىن بولۇپ، بۇنىڭدا شىنجاڭدىكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەر چېن چۈەنگومۇ بولغان. ئەمدى بۇنىڭكى، بۇ ۋەقەنىڭ ئاساسلىق نېمىسى، 2017-يىل 3-ئاينىڭ تېڭى شى جىنپىڭ شىنجاڭ ۋەكىللىرىنىڭ ئىجتىمائىي مۇقىملىقنى ساقلاش دېگەن مۇشۇ مەسىلە ئۈستىدىكى يىغىنغا مۇشۇ ئاساس ئوتتۇرىغا قويغان. دېمەك، 2017-، 2019-يىلىدىكى مۇشۇ ئېيتىلغان تەلىماتقا قارىغاندا، The important instructions of General Secretary Xi Jinping. سېكرېتارى شى جىنپىڭنىڭكى ئاساسلىق نېمىنى يولغا قويۇش، مۇشۇ شىنجاڭنىڭكى، يەنى مۇشۇ شىنجاڭدا يېڭىدىن بىر مۇھىت شەكىللەندۈرۈشنىڭكى ئاساسلىق رول ئوينايدىغان تۈزۈمنى ئوتتۇرىغا قويغان. These instructions were implemented and earth-changing changes have taken place. دېمەك، مۇشۇ 2 يىلدىن بېرى بۇ يولغا قويۇلغان سىياسەتلەردە ئالاھىدە ئۆزگىرىش پەيدا قىلغان، مۇھىتنى پەيدا قىلغان. 2019-يىلى 2-ئايدا يەنە قايتىلىغان ۋاقىتتا، شى جىنپىڭنىڭكى ئۆزىنىڭ شۇ يۇقىرىقى ئىككى يىغىندا دېگەن گېپىگە قايتىپ كەلسەك، شىنجاڭ ئۆزىنىڭ جازا لاگېرلىرىنى ئېچىپ، چەت ئەللىكلەرنىڭ كېلىپ يوقىلىش، كۆرسىتىشنى ئاچقاندا، يەنى بىزنىڭكى قايتا تەربىيەلەشنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولغانلىقىنى بۇلار دۇنيا كۆرۈپ، بۇنىڭ رېپورت قىلسۇن دېگىنى 2 يىلدىن كېيىن رەسمىي باشلانغان. مەيلى، دېمەك، خىتاي ھۆكۈمەت ئاخباراتىنىڭكى دوكلات قىلىشى، مۇشۇلارنىڭ ھەممىسى مۇنداق ئېيتقان ۋاقىتتا، قايتا تەربىيەلەشنىڭكى چوقۇم يولغا قويۇلىدىغانلىقى جەزمەنلەشكەن. يەنى يىغىنچاقلاپ ئېيتقان ۋاقىتتا، مۇشۇ خىتاينىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك قارار چىقىرىش ئورنى، قانۇنلاشتۇرۇش ھەم شۇنداقلا نورماللاشتۇرۇش، قايتا تەربىيەلەشنى نورماللاشتۇرۇش، مۇشۇلارنىڭ ھەممىسىگە شى جىنپىڭ ئۆزى بىۋاسىتە تەلەپ قىلغان ھەم شۇنداقلا شەرتسىز ھالدا قوبۇل قىلىش ھەم يولغا قويۇشنى ئوتتۇرىغا قويغان. دېمەك، بۇلارنىڭ ھەممىسىگە نىسبەتەن شىنجاڭ ئەمەلدارلىرىغا 2017-يىلى 3-ئايدا ئېنىق، مۇشۇ ئېنىق ھالدا مۇشۇ يېڭى تۈزۈمنىڭ يولغا قويۇلۇشىنى ئوتتۇرىغا قويغان. Commission, particularly the chair, I propose that I'll ask you my six questions about your latest report first. ئەڭ ئاخىرقى دوكلاتىڭىز ھەققىدە ئالتە سوئالىم بار. شۇنى سورايمەن. ئۇنىڭدىن كېيىن بەلكىم بىرىنچى سوئال. 2017-يىلدىكى قانۇندا دېيىشىڭىزچە، خىلمۇخىل رايونلۇق ھەم ھۆكۈمەت پارتىيە ئەزالىرى بىلەن مەسلىھەتلىشىش دېگەن ئوتتۇرىغا ئەڭ ئاخىرىدا شىنجاڭ قايتا تەربىيەلەش ئەسلىھەلىرىنىڭكى مەركىزىي سىياسىي بيۇرو ھەم شۇنداقلا مەركىزىي ھۆكۈمەتنىڭ، بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ دېگىنى. دېمەك، مېنىڭ سوئالىم، شۇ خالىغانچە تۇتقۇن قىلىشقا ھۆكۈمەتنىڭ بىۋاسىتە، مەركىزىي ھۆكۈمەتنىڭ بىۋاسىتە ئارىلىشىشى بارمۇ؟ شىنجاڭنىڭ بولۇشىغا، شىنجاڭنىڭكى ئەھۋالىغا مەركىزىي ھۆكۈمەتنىڭ، شىنجاڭدا نېمە ئىش بولغانلىقى، مەركىزىي ھۆكۈمەتنىڭ پىلانى ۋە پىلاننىڭكى ئەمەلىيلىشىشىگە، ئۇنىڭغا ئىسپات بار. چېن چۈەنگو ناھايىتى يېڭى سىياسەتلەرنى ھەم ناھايىتى كۈچلۈك، ئېنېرگىيەلىك ھالدا ئۆزىنىڭ يېڭى سىياسەتلەرنى ئىجاد قىلغان بولسىمۇ، ئەمما بۇلارنىڭ تەپسىلاتى ھەم شۇنداقلا بۇلارنىڭكى كېلىپ چىقىشى بۇ قانۇنىي ھەم قانۇنىي ھەممە يول-يورۇقى ھەم ياكى بۇنىڭكى رامكىسى، ئەلۋەتتە، بۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭكى مەسلىھەت كومىتېتىدىن كەلگەن ھەم شۇنداقلا بۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭكى بۇلارنى ئەمەلىيلەشتۈرۈش قابىلىيىتى ھەم شۇنداقلا مەركىزىي مەسلىھەت، يەنى قارار بېرىش ئورگىنى بۇ قورقۇنچلۇق قىرغىنچىلىقنىڭ بۇلارنىڭكى پەيدا بولۇشىغا بىۋاسىتە ئالاقىسى بار. دېمەك، بۇ ئالاقە ئەلۋەتتە تەسىرى بار ھەم شۇنداقلا بۇنىڭكى بۇ رولنى ئوينىغاننىڭ ئىچىدە ئەلۋەتتە بىۋاسىتە بىرىنچى رول ئوينىغۇچى شى جىنپىڭ. ئۇنداق بولسا، مەركىزىي ھۆكۈمەتنىڭكى مۇشۇ كىشىلىك ھوقۇق يوقىلىشى ياكى مۇشۇ پۈتۈن قىرغىنچىلىقنىڭ يۈز بېرىشىگە سەۋەب بارمۇ دېگەندە، ھەئە. چۈنكى شىنجاڭ خىزمەت گۇرۇپپى ھەم شۇنداقلا مۇشۇلارنىڭكى سىياسىي كومىتېت ھەم پۈتۈن ھەممىسىنىڭكى ئالاقىسى بار، بىر-بىرسىگە باغلىنىشلىق. ھەم شۇنداقلا مۇشۇ قىرغىنچىلىقنىڭكى يۈز بېرىشىدە بۇلارنىڭ ھەممىسى باغلىنىشلىق، چۈنكى پارتىيەنىڭكى بۇ سىياسەتنى ئەمەلىيلەشتۈرگۈچىنىڭ ئەڭ چوڭ ئەمەلدارى مەركىزىي سىياسىي كومىتېتنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك ئەزاسى. بۇ يەردىكى قىرغىنچىلىقنىڭ يۈز بېرىشىغا سەۋەبچى بولغان پۈتۈن ھەممىسى بۇ يەردە چىقىرىلغان سىياسەتلەر بىلەن باغلىنىشلىق. 2017-يىلدىكى سىياسەت بىلەن 2018-يىلدىكى سىياسەت ھەم شىنجاڭدىكى جىنايەتلەرنىڭ سادىر بولۇشىغا بولغاننىڭ نېمە ئالاقىسى بار؟ 2017-يىلدىكى سىياسەتلەر، ئاچقۇنلۇقنى يوقىتىش شەرتلىرىنىڭ ھەممىسى مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا، ئەمەلىيەتتە ئېيتقان ۋاقىتتا، قايتا تەربىيەلەشنىڭ چوقۇم ئەمەلىيلىشىش يولغا قويۇلۇشىنى كەلتۈرۈپ چىقارغان. شۇنداقلا، گەرچە بۇنىڭدا، بۇنىڭ ئۈچۈن ئاتالغان ئەسلىھەلەرنىڭكى قانداق بولۇشى ئېيتىلمىغان بولسىمۇ، ئۇنىڭغا قارىتىلمىغان بولسىمۇ، ئەمما ئۇ يەردىكى قايتا چىقىپ چىققاندا، بۇ قايتا تەربىيەلەش مەركەزلىرىنىڭ ئەسلىدىكى نېمىدە بۇ قايتا تەربىيەلەش، تەربىيەلەش بولۇشى كېرەك. ئەمما ئەسلىدىكى جازا لاگېرلىرىنىڭكى پەقەتلا شۇ بولۇشى كېرەك، ئەمما كېيىنكى ۋاقىتتا سىياسەت بويىچە بۇ ئاچقۇنلۇقنى يوقىتىش سىياسىتىنىڭ ئەمەلىيلىشىش ئورنى بولغان ھەم شۇنداقلا شۇنىڭغا ئالاقىسى بار. ئەسلىدىكى نەشر قىلىنغان ھەم شۇنداقلا بۇيرۇلغان ئاچقۇنلۇقنى يوقىتىش سىياسىتى بىلەن بىۋاسىتە ئالاقىلەشكەن. 2017-يىلدىكى سىياسەت بالىلارنى يۆتكەش ھەم شۇنداقلا تۇغۇت چەكلەش مۇشۇلارغا ئالاقىلاشلىق دېگەن. بۇ ئاساسلىق ھالدا جازا لاگېرلىرىغا قارىتىلغان. مېنىڭ ئەسلىمگە قارىغاندا، ياتاقلىق مەكتەپلەرنىڭ ھەممىسى شۇ سىياسەتلەر بىلەن باغلىنىشلىقى بار. يەنى 2017-يىلنىڭ باشلىرىدا جازا لاگېرلىرى ۋە شۇنداقلا مۇشۇ ياتاقلىق مەكتەپلەرنىڭكى بولۇشى ئەسلىدىكى پىلان قىلغاندىن ناھايىتى كۆپ ھالدا ئاشقان ھەم شۇنداقلا كېڭەيگەن. ئۇنىڭدىن سىرت، يېڭى ئائىلە سىياسىتى، پىلانلىق تۇغۇت سىياسىتى 2017-يىل 7-ئاي يازدا يولغا قويۇلغان. بۇنى كۆرگەندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن يەنە بىر كۆرگەن دوكۇمېنتىمىز 2017-يىلى تۇغۇتنى چەكلەش، بۇ ھەقتە ئىشلەتكەن تىل ۋە مەسىلىلەر تېخىمۇ ئېغىرلاشتى ھەم ئېنىق ئوتتۇرىغا قويۇلدى. نۇرغۇن ھۆكۈمەتنىڭكى ئاخبارات ئورگانلىرى ھەم شۇنداقلا 2017-يىلدىكى سىياسەت بولۇپمۇ شى جىنپىڭنىڭكى ئاساسلىق يوليورۇقى ھەم شۇنداقلا مۇشۇنىڭكى 2017-يىلدىكى سىياسەتنى يولغا قويۇشتا شى جىنپىڭنىڭ بىۋاسىتە يوليورۇقىنىڭ قايسى ئىكەنلىكى باغلىنىشلىقىنى چۈشەنتىپ بېرەمسىز؟ مېنىڭ قارىشىمچە، مۇشۇ ھازىر بىز ئاشكارىلىغان يېڭى مۇشۇ ھۆكۈمەتنىڭكى يېڭى سىياسەتنى ئوتتۇرىغا قويغان مۇشۇ قارىشىدىن قارىغان ۋاقىتتا، 2017-يىلدىن كېيىن يەنە چىققان باياناتتا بويىچە، شىنجاڭ ئاھالىسىنىڭكى، شىنجاڭ ئاھالىسىنىڭكى يۈزغا يۈز بەرگىنى جازا لاگېرى بىلەن مەركىزىي ھۆكۈمەتنىڭ تۇغۇت چەكلەش سىياسىتى ئىككىسى ئاساسلىق ھالدا بىرگە ئېلىپ بېرىلغان. بۇلارنىڭ ھەممىسى ئىقتىسادىي ئەھۋالغا ئاساسلىق تەسىر كۆرسەتكەن بولۇپ، بۇ يەرلىك تەرەپتىن بىر يېڭىلىق يارىتىش ۋە ياكى بىر ئەھۋاللارنى قىلىش ئەمەس. ئەمدى بۇ مەزمۇندىن قارىغان ۋاقىتتا، بۇ يەردە شى جىنپىڭدىن بېرىلگەن مۇھىم بۇيرۇق، ئەگەر يەرلىك شىنجاڭ ھۆكۈمىتى مەركىزىي ھۆكۈمەتنىڭ سىياسىتىنى ئەمەلىيلەشتۈرۈشتە بىۋاسىتە بىر باغلىنىش بۇ يەردە ئوتتۇرىغا قويغان ۋاقىتتا، مەن ئۆزۈم بايا ئوتتۇرىغا قويغاندەك، شىنىڭكى 2014-يىلى ھەم كېيىنكى ۋاقىتلاردا دېگەن باياناتلىرى ياكى بولمىسا نەشر قىلمىغان 2017-يىل 3-ئاينىڭ بېشىدىكى سۆزىگە قارىغان ۋاقىتتا، شىنجاڭدىكى بولغان ئەھۋاللارنىڭ ھەممىسىدە ئۇ بۇيرۇقلار بىۋاسىتە ئالاقىلىق. شىنىڭ بۇ يول يورۇقلىرى پارتىيە كادىرلىرىنى ئۇيغۇرلارغا قارىتا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكەزلىكىدە قانچىلىك رول ئوينايدۇ، قانداق بۇيرۇق؟ بۇ شىنىڭكى سۆزى ھەققىدىكى مەزمۇن ھەققىدە بىز چەكلىك بىلىمىز. ئەمما ئۇنىڭكى ناھايىتى رولى ناھايىتى نېمە؟ بىرىنچىسىدە، ئۇنىڭ بىرىنچى دېگىنىدە مۇقىملىقنى ساقلاش، ئۇنىڭدىن كېيىن شىنجاڭنى ئۇزۇن مۇددەتلىك كونترول قىلىشنىڭ ئاساسى. دېگەن مۇشۇلارغا قارىغان ۋاقىتتا بۇ شىنىڭ يول يورۇقى ناھايىتى مۇھىم رول ئوينىغان. مۇقىملىقنى ساقلاش ھەم شۇنداقلا ئاشقۇنلۇقنى يوقىتىش دېگەن بۇ شىنىڭ يول يورۇقى، بېرىلگەن يول يورۇقى ۋە مۇشۇ سىياسەتلەرنىڭ ھەممىسى بىر-بىرسىگە ناھايىتى رول ئوينىغان، مۇھىم رول ئوينىغان. مۇشۇنداقلا بۇ يەردە ئىشلىتىلگەن بەزى بىر تىللارغا قارىغان ۋاقىتتا، 2017-يىلى 4-ئايدىكى نېمىدە ئوتتۇرىغا قويغان شۇ سىياسەتلەر بىلەن كېيىنكى ئوتتۇرىغا قويۇلغان ھەممىسى، تەدبىرلەرنىڭ ھەممىسى بىرگە ھەم شۇنىڭ بۇ يەردىكى شۇنداق پاكىتلار باركى، ئاساسلىق يول يورۇق قويۇش، قايتا تەربىيەلەش ۋە جازا لاگېرلىرى بىلەن باغلانغان. Your evidence will be relayed to them, even if they haven't had a chance to question you after Ms. Brodart. Thank you for joining us again, Dr. Zenz. If I can just step back for a moment. You have obviously researched and published extensively on a wide range of the allegations that we have been looking at as a tribunal. بىز مەھكىمە سۈپىتىمىز بىلەن قاراپ چىقماقچى بولۇۋاتقان نۇرغۇن خىلمۇ خىل دائىرە تەرەپتىكى جىنايەت قىلمىشلىرىغا ھەققىدە دوكلاتلىرىڭنى يېزىپسىز، يازدىڭىز. So could you tell us, please, about the source of your funding? سىزنىڭكى ئالىدىغان مەنبەسىنى ئۆزىڭىزنىڭ دەپ بېرەلەمسىز؟ ھە، مېنىڭكى ئىقتىسادىي كىرىمىم كوممۇنىزم قۇربانلىرى دېگەن ئورگاندىن كېلىدۇ. The source of its funding are private donations. ئۇلار شەخسىيلەر ياردەم قىلغان، شەخسىيلەر ياردەم قىلغان ئىقتىساد. So there's no need to go into that, but could you just let us know, in your work, in the gathering of evidence and its analysis, how you سىزنىڭ پاكىتلارنى يىغىشلىرىڭىز، yourself, that you approach that with an objective mind. سىزچە ئۆزىڭىزنىڭكى شۇلارغا بىتەرەپ بولماي قاراپ مۇئامىلە قىلالايدىغانلىقىڭىزنى قانداق ئىسپاتلىيالايسىز؟ مېنىڭ مېتودۇم، پۈتۈن ئۇچۇرلارغا مەن ئوخشىمىغان مەنبەلەردىن پايدىلاندىم. ئۇنىڭدىن كېيىن ئاساسلىقى ھۆكۈمەت ئۆزىنىڭ دوكۇمېنتلىرىغا، ھۆكۈمەت ئۆزىنىڭكى ماتېرىيال مەنبەسىگە ھەم شۇنداقلا تارىخىي مەزمۇن ھەم پۈتۈن جەريانلارغا قارىدىم. مەسىلەن، ئەمگەكلەرنى يۆتكەش، ئەمگەك كۈچىنى يۆتكەش دېسەك، ئەمگەك كۈچىنى يۆتكىگەننىڭ پۈتۈن تارىخىي ئارقا كۆرۈنۈشلىرىگە، شۇلارغا قارىدىم. ئۇنىڭدىن، مەسىلەن، ئەمگەك كۈچى يۆتكەش دېگەندە شۇنىڭكى قانداق تەرەققىيات جەريانى، بۇلار ھەققىدە نېمە قىلدىم. ئۇنىڭدىن كېيىن ئاساسلىق ئۆزگەرگەن بىر نۇقتىسى، شۇلارنى تەتقىق قىلدىم. ئەمدى ئۇلارنى ناھايىتى تەپسىلىي بولغان، ئېنىق بولغان يەرلىك، رايونلۇق سىياسىي ھەم رايونلۇق ئەھۋاللارغا باغلىدىم. مەن ھەر ۋاقىتتا يەرلىك، يەنى يەرلىك باياناتلار ياكى بولمىسا، مەسىلەن، تەشۋىقات ئورۇنلىرىنىڭكى نېمىلىرى، شاھىتلارنىڭكى ئېيتقانلىرى، خىتاي ھۆكۈمىتى ئۆزىنىڭكى شەخس مەنبەلىرى، شۇلارغا قارىدىم. مەن ھەم شۇنداقلا مېنىڭ تەتقىقات ياردەمچىم بىلەن بىز ئۆزىمىز نۇرغۇن تەتقىقاتنى ئېلىپ بارىمىز. مەن جىق ۋاقىتتا ھەم ئۆزەم باشقا دەسلەپتىكى ئورىگىنالنى باشقا مۇتەخەسسىسلەرنىڭكى قاراپ چىقىشى، باھالىشىغا بېرىمەن. ئۇنىڭدىن سىرت جېيمىستاۋن ئىنستىتۇتقا، ئۇلارغا بېرىمەن. ئۇلارمۇ قاراپ چىقىدۇ. ھەم شۇنداقلا ئۆزەمنىڭكى ناھايىتى پاكىتلىق ھەم ئۆزەم بىر ئاكادېمىك بۇرچۇم بىلەن مەن ئۆزەمنىڭ مۇشۇ شىنجاڭ ھەققىدىكى تەتقىقاتىمنىڭكى ھەممىسى ئۆزەم ناھايىتى تەپسىلىي ھەم دىققەت بىلەن ئىزدىنىمەن. مەن Thank you very much. Summarize my methodology in a nutshell. That's good. Thank you very much. مەن ئۆزەمنىڭ مېتودىمنى قىسقىچە خۇلاسىلىدىم. The new paper, your own sort of sequencing of events, سىزنىڭ ۋەقەلەرنى دەۋرگە بۆلۈپ بايان قىلىشىڭىز، مەسىلەن، قايتا تەربىيەلەش كامپانىيىسى، قايتا تەربىيەلەش ھەرىكىتىنىڭ يولغا قويۇلۇشى، مەسىلەن، بىخەتەرلىك ئاپپاراتلىرىنىڭ قۇرۇلۇشى رايوندىكى. Do you think that actually we would need to find سىزچە؟ find earlier sources for the implication of central government? سىزچە بىز مەركىزىي ھۆكۈمەتنىڭ مۇشۇ سىياسەتلىرىنى ئەمەلىيلەشتۈرۈشىگە دائىر بۇرۇنقى ماتېرىياللىرىغا ئېرىشىشىمىز كېرەكمۇ؟ مەسىلەن، 2014-يىلدىكى. In my 2018 research paper, I give a lot of context for the development. مېنىڭ 2018-يىلدىكى تەتقىقاتىمدا مەن بۇرۇنقى ئەھۋاللارغا مۇناسىۋەتلىك نۇرغۇنلىغان ماتېرىياللارنى تەمىنلىدىم. Which also was in tandem with the increasing securitization of the region. مەسىلەن، رايوندىكى تېخنىكىلىق بىخەتەرلىكنى نېمە قىلىش ئەسلىھەلىرىنىڭ كۆپىيىشى ھەققىدىمۇ نۇرغۇن نەرسىنى كىرگۈزدۈم. 2018-يىلدىكى شىنجاڭ خىزمەت گۇرۇپپى دېگەن مۇشۇنىڭكى خىزمەت ئەھۋاسى ھەم شۇ شى جىنپىڭنىڭكى مۇشۇ كەمپەين قانداق تەرەققىي قىلغانلىقى، تەرەققىي قىلىش يۆنىلىشى، مۇشۇلارنىڭ ھەممىسى ناھايىتى مۇھىم. ئەمدى ھازىر قىلغىنىمدا مۇشۇلارنىڭ ھەممىسى ناھايىتى تېخى بىر يېڭى تەتقىقات. بۇنى يېقىندا ئېلىپ باردىم. مەسىلەن، مەركىزىي ھۆكۈمەتنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ شىنجاڭغا زىيارىتى ھەم ئۇلارنىڭ تەكشۈرۈش ئېلىپ بېرىشى، مۇشۇ 2013، 2015-يىللاردا بولغان ئەھۋاللىرى ھەم مېنىڭچە، مەن ئومۇمەن ھازىرقى باھالاش ھەم شۇنداقلا پاكىتلار، مەنچە مۇشۇ نۇرغۇنلىغان، ناھايىتى كۆپ بولغان پاكىتلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھەم شۇنداقلا خۇلاسىنى باشقىچە يەرگە ئەكېلەلەيدۇ. Your body of work, really. You describe what seems to be a very systematic, industrialized, I think you perhaps even used the word militaristic, سىزنىڭ تەسۋىرىڭىزدە ھەربىي ھالەتتە مۇئامىلە قىلغان سىستېمىلىق سانائەت، ئەكسىلەشكەن بىر پروگرامما دەپ تەسۋىرلىگەن. Describe to us what do you think the features of a systematic, industrialized approach to the control. سىزچە، مۇشۇنداق سىستېمىلىق، سانائەتلەشكەن ياكى تەرەققىي قىلغان ئاشۇنداق ئەسلىھەلەرنىڭكى كۆرۈنۈشى ياكى ئىپادىلىنىشى قانداق؟ ياكى مۇشۇنداق ھەربىي ھالەت؟ We see that Xinjiang, as have other regions, have experimented with different approaches, introduced things. شىنجاڭدا نۇرغۇنلىغان ئەھۋاللار تەجرىبە قىلىنغان بولۇپ، باشقا، مەسىلەن، بۇ يەردە ناھايىتى كەڭ دائىرىلىك، چوڭقۇر ھەربىي ھالەتتىكى ئاشۇنداق تەجرىبە قىلىش ياكى ئاشۇنداق ئەھۋال چىنچۇەنگودىن بېرى مەۋجۇت. مەسىلەن، كادىرلارنى ناھايىتى كۈچلۈك سىقىپ باشقۇرۇش. ئۇنىڭدىن كېيىن ناھايىتى ھەددىدىن ئاشقان يول بىلەن، ھەددىدىن ئاشقان بىر يول بىلەن يولغا قويۇش، مەسىلەن، سىياسەتنى ئەمەلىيلەشتۈرۈش، مەسىلەن، ساقچىلار، قايتا تەربىيەلەش، ئۇنىڭدىن كېيىن چىن چۈەنگونىڭكى ناھايىتى قاتتىق قوللۇق بىلەن باشقۇرۇش مېتودلىرى مۇشۇلار ئاساس. ھەم شۇنداقلا ئىنسانلارنىڭ نېمە قىلىش، شۇلارغا شۇنداق بىر، ئاشۇنداق پۈتۈن كۈچى بىلەن كونترول قىلىش، باشقۇرۇشىغا رۇخسەت قىلغان بىر ئەركىنلىكنىڭ ئاتا قىلىنىشى مۇشۇلار. ھەم ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي تەرەپتىن نۇرغۇنلىغان ئىقتىسادىي ياردەمنىڭ ئاجرىتىلىشى. دېمەك، مۇشۇنداق پۇللار بىلەن خىلمۇ خىل ئىنسانلارنى ياللاپ بۇ سىستېمىغا ئىشلىتىشنىڭ. مەسىلەن، ھەتتا بەزى بىر ئۇيغۇرلارنىمۇ ياللاپ بۇ سىستېمىنىڭ ئۈچۈن خىزمەت قىلدۇرۇش. مەسىلەن، ئېيتايلى، ياتاقلىق مەكتەپلەردە قانداق شۇ مەكتەپلەرنى باشقۇرۇش ھەم يۈرگۈزۈشنىڭكى ئۇسۇللىرى ھەممىسى ھەربىي ھالەتتىكى تۈسنى ئالغان، شۇنداق باشقۇرۇش. شۇلارنىڭ ھەممىسى مۇشۇنداق ھەربىي ھالەتنى ئالغان، كەمبەغەللىكتىن قۇتۇلدۇرۇش ۋە باشقا يوللار بىلەن ئېلىپ بېرىش دېگەن مۇشۇلارنىڭ ھەممىسى دېيىلگەن گەپلەرنىڭ، بۇيرۇقلارنىڭ ھەممىسىنىڭ ئەمەلىيەتتە ئىپادە قىلىنىشى بىلەن كۆرسەتكەن. What you described, all levers of government are involved, and that presumably would not be possible at the regional level without ئەلۋەتتە، مەركىزىي ھۆكۈمەتنىڭ بۇ پۈتۈن بۇيرۇقلىرى يەرلىك دەرىجىدە ۋۇجۇدقا چىقىش ئۈچۈن مۇشۇنداق بىر بولماي مۇمكىن ئەمەس. ئەمما تەستىقسىز، مەركەزنىڭ تەستىقسىز، مەسىلەن، چىن چۈەنگونىڭكى ئاجايىپ قابىلىيىتى مۇشۇنداق ئېلىپ بېرىشى، مۇشۇلارنىڭ يۈز بېرىشىنىڭ ھەممىسىدە مەركىزىي ھۆكۈمەتنىڭ قانچىلىك دەرىجىدە يېقىندىن ئارىلاشقانلىقى ئېنىق. ئەگەر، مەسىلەن، بۇ ئىقتىسادىي تەرەپتىن ۋە باشقا تەرەپتىن قارىساقمۇ، شىنجاڭنىڭكى پۈتۈن مۇشۇ تەرەپلىرىدىن ھەممىسى مەركىزىي ھۆكۈمەت ئىقتىسادىي ياردەم قىلغان. مۇشۇنداق يېقىن نېمىسىز ئۇ مۇمكىن ئەمەس. مەركىزىي ھۆكۈمەتنىڭ ياردىمىسىز. Counter terrorism, extremism and separatism. What in the system تېررورلۇق، ئاشقۇنلۇق ھەم بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش ئۈچۈن، سىزچە مۇشۇ دەۋرلىك بولغان تەرەققىيات مۇشۇ ئەھۋاللارنىڭ بولۇشىدا، سىزچە ھەددىدىن ئاشقان ياكى قانداق ئەھۋاللارنى، تاكتىكىلارنى قوللانغان؟ پۈتۈن شاھىتلارنىڭ ھەممىسىنى ئوتتۇرىغا قويغاندەك، بۇ يەردىكى ئىشلىتىلگەن ئەھۋاللارنىڭ ھەممىسى ئوتتۇرىغا قويۇلدى. مەسىلەن، ساقچىلارنىڭكى چەكسىز ھوقۇققا ئىگە بولغىنى، قىيىن-قىستاق، ئۇلارنىڭ، ساقچىلارنىڭ بېسىمى، مەسىلەن، ئاياللارنىڭ ئۇچرىغان ئەھۋاللىرى، تۇغۇت چەكلەش ھەم شۇنداقلا تۇغماس قىلىش ئەھۋاللىرىدا يولغا قويۇش ئۈچۈن ئېلىپ بېرىلغان ھەددىدىن زىيادە قاتتىقلىق، ئۇنىڭدىن كېيىن زوراۋانلىق، مەسىلەن، ئائىلىلەرنى ئايرىش، ئائىلىلەرنى بۆلۈۋېتىش، مەسىلەن، دىنىي ئاشقۇنلارنى باستۇرۇش. ئۇنىڭ قانداق قىلىپ پۈتۈن، مەسىلەن، بېسىملار، ھەممە نەرسىگە بەزى بىر زوراۋانلىقلارنىمۇ، ئەھۋاللار بولغاندىمۇ ئۇلارنى بىر قانۇنىي جاۋابكارلىققا ئەكەلمەي، شۇ قەدەر كۈچلۈك كۈچ بىلەن بېسىم قىلىش. ھەم شۇنداقلا مۇشۇ سىياسەتنى يۈرگۈزۈش جەريانىدىكى ھۆكۈمەت دائىرىلىرىدە ھېچقانداق بىر جىنايى ئەھۋالنىڭ سادىر بولغانلىقىغا پاكىتلارنى يوقاتقانلىقلىرى. When an academic researches a subject for which there are known to be documents that are not available to her or him, then a risk is taken if the interpretation is extravagant. ئەگەر بىر ئاكادېمىكقا ئۆزىنىڭكى تەتقىقات ئۈچۈن مەنبە يېتەرلىك بولمىغاندا، ئاكادېمىك ئۆزىنىڭكى كۆز قارىشىنى قىلىش شۇنداق توغرا كېلىدۇ. ئەلۋەتتە. Material that was available. سىزنىڭ تەتقىقات ماتېرىياللىرىڭىز، سىز بار بولغان ماتېرىياللىرىڭىز سىزگە ئۆزىڭىزنىڭ كۆز قارىشىڭىزنى قىستۇرۇۋېتىدىغان، قوشۇۋېتىدىغان ئاشۇنداق ئەھۋاللار بولدىمۇ؟ مەسىلەن، سىز كۆرگەن دوكۇمېنتلار، ماتېرىياللاردا خاتا، توغرا ۋە ياكى ھەددىدىن زىيادە دېگەن ئەھۋاللار بولدىمۇ؟ مېنىڭ نۇرغۇن ماتېرىياللىرىم نەشردىن چىققاندىن كېيىن، بەزى بىر ئەھۋاللار مەن ئۆزەم ئويلىغان يامان دېگەندىن تېخىمۇ بەكرەك يامان دەرىجىدە ئاشۇنداق ئىكەنلىكىنى بايقىدىم. ئۇنىڭدىكى نۇرغۇنلىرى ماتېرىيال ئەمەس، شاھىتلارنىڭكى ئەھۋالى بىلەن كۆردۈم. بولۇپمۇ مېنىڭ ماتېرىياللىرىم نەشردىن چىققاندىن كېيىن، مەن تەپسىلىياتنى قوشمىغان ياكى ئۆزگەرتمىگەن مۇنداق نېمە، مۇنداق ئېيتقان ۋاقىتتا، Latest report to be published tomorrow, and therefore for the first time exposed to the review of those who may criticize you, is that based on newly found documents or سىزنىڭ ئەڭ ئەتىلىك نەشردىن چىقىدىغان دوكلاتىڭىز بەلكىم باشقىلارنىڭكى تەنقىدىغا ئۇچرىشى مۇمكىن. ئۇ يېڭىدىن تاپقان، يېڭىدىن يىغقان دوكۇمېنتلىرىڭىزغا ئاساسلانغانمۇ؟ 90% ياكى ئۇنىڭدىن جىقراق ماتېرىياللار مەن بۇرۇن كۆرمىگەن پاكىتلارغا ئاساسەن يېزىلدى. From where those documents have come. ئۇ دوكۇمېنتلارنى نەدىن ئالدىڭىز؟ Yes. They have come from government websites. ئۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ تور بەتلىرىدىن، خىلمۇ خىل دەرىجىدىكى ھۆكۈمەت ئاخبارات دوكلاتلىرىدىن، Just a small number from private media reports, but mostly government. ئاز، ناھايىتى ئاز قىسمى مەتبۇئات دوكلاتلىرىدىن كەلگەن. We hear of caches of leaked documents, some apparently disclosed, some apparently only ever disclosed in بىز بەزى بىر ئاشكارىلانغان ماتېرىياللار ھەققىدە سۆزلەشتۇق. بەزىلىرى پۈتۈن تولۇق ئاشكارىلانغان، بەزىلىرى بىر قىسمى. سىز مۇشۇ ئاشكارىلانغان ماتېرىياللاردىن خەۋىرىڭىز بار؟ ھە، نيۇ يورك ۋاقتى گېزىتى نەشر قىلغان شۇ شىنجاڭ ماتېرىيالى، شۇ بىزنىڭ بىلىدىغىنىمىز پەقەتلا شۇلار نەشر قىلغان. Would those papers be of value to you in your work, you think? بەزى بىر ماتېرىياللارنى قوبۇل قىلمىدى، يەنى. ئەمما مېنىڭچە يېڭى ماتېرىياللارنىڭ ھەممىسى قىممەتلىك. نيۇ يورك ۋاقتى گېزىتى نەشر قىلغان ماتېرىيال ياكى باشقا ماتېرىياللار بولسۇن ۋە ياكى مەلۇم دەرىجىدە مېنىڭ ماتېرىياللىرىمغا باغلىنىشلىقى بار ماتېرىياللار بولسۇن. ئەلۋەتتە، كۆپىنچىسى بەزى بىر ئادەملەرنىڭ قولىدىن كەتكەن بولسىمۇ، ئەمما بەزى بىرلىرى ئەلۋەتتە، مەن قانداق نەرسىنى نەشر قىلاي، كۆپىنچىسى ئۇنى تەنقىدىي ھەم تەپسىلىي ھالدا قايتا كۆرۈپ چىقىدۇ. Trace responsibility for that to the very top, there being no other way of them being authorized. Correct? Not only no other way, which we have surmised quite correctly, but I believe we have quite ھەممە تەرەپتىن direct documentary evidence of such a link itself. لېكىن شۇنىڭغا ناھايىتى پاكىتلىق بولغان، پاكىتلىقلىرى ئېغىر مۇناسىۋىتى بار. توغرا. As you posited, that indeed the policies were emanated from the very top. ئەلۋەتتە، سىياسەتنىڭ ھەممىسى ئەڭ يۇقىرى دەرىجىدىن، ئورۇندىن كەلگەن. Much of the implementation strategy and specifically the commissioning of some of the crimes that we have allegedly heard would have emanated from the seniors, possibly the Standing Committee itself. سىزچە، مۇشۇ بىز قاراۋاتقان جىنايەتلەرنىڭكى قانچىلىك قىسمى ئەڭ يۇقىرىدىكى، ئەڭ بولمىغاندا ئالىي دەرىجىلىك رەھبەرلەر ياكى مەركىزىي شۇلار تەرىپىگە بىۋاسىتە ئالاقىدار؟ قايتا تەربىيەلەش ئورنى، ئەلۋەتتە، تەربىيە ئارقىلىق ئۆزگەرتىش، بۇ چېن چۈەنگونىڭكى دەسلەپكى، چېن چۈەنگودىن بۇرۇن ۋەزىپە ئالغان جاڭ چۈنشەن بىلەن باغلىنىشلىق. The upscaling and standardization ئەمدى ئۇنى ئەمەلىيلەشتۈرۈش ياكى ئۇنى نورماللاشتۇرۇش ھەم شۇنداقلا ئىجرا قىلىش، بۇنى ئىجرا قىلىشنىڭ ھەممىسى ئەلۋەتتە چېن چۈەنگو رىياسەتچىلىك قىلغان. Or to what extent did he just take his cues from his predecessor? Or to what extent ئۇنى قانچىلىك دەرىجىدە چېن چۈەنگو پەقەتلا ئۆزىنىڭ بۇرۇنقى، ئۇنىڭدىن ئالدى ياكى ئۇنى داۋام قىلدى؟ ئەلۋەتتە، بۇنىڭدىكى پۈتۈن قوللاش مەركىزىي ھۆكۈمەت تەرىپىدىن. There was close involvement in the drafting and the consultation with central government institutions. ئاشقۇنلۇقنى يوقىتىش سىياسىتى ئوتتۇرىغا قويۇلغاندىن كېيىن، ئاشۇنىڭدىن كېيىن ئەلۋەتتە ھەممىسىنىڭ ھەممە يولغا قويۇشلار ياكى ئۇنى ئىشقا ئىجرا قىلىشنىڭ ھەممىسى مەركىزىي ھۆكۈمەت سىياسىي مەسلىھەتچىلەر بيۇروسى ھەممىسى بىلەن مەسلىھەت بىلەن بولغان. ھەم بىزنىڭ ئاڭلىشىمىزچە، قىيىن-قىستاققا ئېلىش، دەپسەندە قىلىش، مۇشۇلارنىڭ پاكىتلىرىنى ئاڭلىدۇق. سىزچە؟ constructed at local level or مۇشۇ جىنايەتلەرنىڭ ھەممىسى يەرلىك دەرىجىدە at local level, or would it tacitly, in your mind, have had to emanate from central? سىزچە بۇلارنىڭ ھەممىسى يەرلىك ھۆكۈمەتنىڭ قىلغان ئىشلىرىمۇ ياكى مەركىزىي ھۆكۈمەتتىن كەلگەن بىۋاسىتە بۇيرۇقمۇ؟ قايتا تەربىيەلەشنى ياخشى قىلىش ئۈچۈن ھەم مەركىزىي تەربىيەلەشتىكى ئۆزگەرتىشلەرنىڭ ھەممىسى ئېنىق مەركىزىي ھۆكۈمەت بىلەن مەسلىھەت قىلىش بىلەن بولغان. ئەمدى قايتىدىن تەربىيەلەش، مۇنداق ئېيتقاندا، ئىنسانلارنىڭكى ئىش ھەرىكىتىنى ئۆزگەرتىش، يەنى ئىش ھەرىكىتىنى ئىدارە قىلىش بىلەن بولغان. مۇشۇنىڭ ئىچىدىكى پۈتۈن مەجبۇرلاشلار، مەجبۇرىي ئۆزگەرتىشنىڭ ھەممىسى Any further thought is speculative. So, in my opinion, the use of significant coercion, at the very least, heavy-handed psychological coercion, at the minimum, physical restraint. مېنىڭچە، ئەڭ ئاز بولغان جىسمانىي بېسىم ياكى پسىخىكىي قىيناش، مۇشۇ جەريانلارنىڭ ھەممىسى پەقەت يەرلىك ئەمەس، ئاشۇ رەسمىي قانۇن ئۆزىدە شۇنىڭدا بەلگىلەنگەن. بۇنىڭدا مەركىزىي ھۆكۈمەتنىڭ ئارىلىشىشى بار. مەسىلەن، بۇنىڭدىكى مەدەنىيەت يوقىتىلىشى، باسقۇنچىلىق، مۇشۇلارنىڭ قايسى دەرىجىدە يۈرگۈزۈلۈشى پىلان قىلىنغان، مەجبۇرلاشقان، جىسمانىي بېسىم ياكى كونترول قىلىش، ئۆلۈمگە ھۆكۈم قىلىش، مۇشۇلارنىڭ ھەممىسى ئېيتقاندا، مەركىزىي ھۆكۈمەت بۇلارنى چوقۇم تەستىقلىشى كېرەك، بۇ ئىشلارنى ئېلىپ بېرىشقا. With involvement from the Politburo. I would say that ideally that is I was just wondering whether in the new information that you found, Dr. Zenz, there is any information about the subsequent involvement of central government in the follow-up, in receiving information about the implementation of the regulation. سىزنىڭمۇ يېڭى دوكلاتىڭىزدا مۇشۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭكى مەجبۇرىي مۇشۇ قىلغان جىنايەتلەرگە مۇناسىۋىتى بارمۇ؟ شۇنىڭغا پاكىت بارمۇ؟ ئارىلاشقانلىقى. مەن دېگەندەك، مېنىڭ تەتقىقاتىم داۋام قىلىۋاتقان بىر تەتقىقات. مەن نېمىگە ئاساس قىلغانلىقى ھەققىدە ئوتتۇرىغا قويدۇم بۇ تەتقىقاتىمنىڭ. ئەلۋەتتە، بىز مۇشۇ مۇۋەپپەقىيەتلىك ئەمەلىيلەشتۈرۈش سىياسەت دوكلاتلىرىغا قارىغاندا، بولۇپمۇ مۇشۇ 2019-يىلنىڭ دەسلەپكى يېرىم يىلدىكى مۇشۇ دوكلاتتا مۇۋەپپەقىيەتلىك يولغا قويۇلدى دېگەن مۇشۇ ئەھۋال ھەم شى جىنپىڭنىڭ شۇنداق بىر خۇلاسە چىقارغانلىقىدا، ئەلۋەتتە، بۇلارنىڭ ھەممىسى مەركىزىي ھۆكۈمەتنىڭ ئېغىزىدىن چىققان خۇلاسىلەر. ئەلۋەتتە، شۆھرەت زاكىر بىر نەچچە باياناتلارنى ئېلان قىلدى، لېكىن ئۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭ تەستىقىسىز ئۇ بىر ئېغىز گەپنىمۇ دېيەلمەيدۇ. دېمەك، خۇلاسىلىغان ۋاقتىدا خىلمۇ خىل پەرقلەر بۇ يەردە مەۋجۇت بولسىمۇ، ئەمما تەپسىلىي دېگەن ۋاقىتتا مۇشۇ يولغا قويۇش تەرەققىياتىنىڭكى ئوتتۇرىغا قويۇلۇشى، ئەلۋەتتە، مەركىزىي ھۆكۈمەتنىڭ بۇيرۇقىسىز مۇمكىن ئەمەس. Dr. Zenz, if I recall correctly, your submission to us in June purported to be new research bringing together hitherto unknown information, which was a breakthrough in our understanding of the region. سىزنىڭكى مۇشۇ دەسلەپكى تەتقىقاتىڭىز مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا خۇددى شۇ رايونغا نىسبەتەن بىر يېڭىلىق ياراتقان بىر تەتقىقات. شۇنداق دەپ قارالغان، شۇنداقمۇ؟ توغرا. Remarkable ھەم شۇنداقلا سىزنىڭ مۇشۇ 9-ئايدىكى تەتقىقاتىڭىز بىزگە ناھايىتى بىر ۋاقتىدا تەمىنلەنگەن بىر تەتقىقات دوكلاتى. Yes. توغرا. That's a fairly good score for any academic, isn't it? مەنچە بىر ئاكادېمىك ئۈچۈن ناھايىتى بىر چوڭ، ئەلۋەتتە، بۇ ناھايىتى بىر دەل ۋاقتىدا بولغان. This will be my last question. For the avoidance of doubt, this question is specifically in the context of the preamble of Article 2 of the Convention in regard to intent. Would it be unreasonable قانۇننىڭ ئىككىنچى ماددىسى بويىچە مۇناسىۋەتلىك in regard to the appointment of Chen Quanguo as the instrument of implementation of the Central Standing Committee's intentions and policies and arguably the president's. سىزچە چېن چۈەنگونىڭكى شۇ ۋەزىپىگە قويۇلۇشى مەركىزىي ھۆكۈمەتنىڭكى سىياسەتنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭكى ئاساسلىق بىر قورالى سۈپىتىدە ياكى ئاساسلىق بىر ئىجراچىسى سۈپىتىدە، ئىجراچىسى سۈپىتىدە قويۇلغانمۇ؟ چېن چۈەنگونىڭ شۇ چاغدا بۇ ئەمەلگە قويۇلۇشى مەركىزىي ھۆكۈمەتنىڭ ئىرادىسى، مەركىزىي ھۆكۈمەتنىڭكى بۇرۇنقى سىياسەتلىرىنىڭكى ئېنىق ئەمەلىيلەشتۈرۈشنىڭكى ئىرادىسى ياكى غەرىزى سۈپىتىدە ئوتتۇرىغا قويۇلغان. ئەلۋەتتە، چېن چۈەنگونىڭ بولۇشى شۇ مەركىزىي ھۆكۈمەت سىياسەتلىرىنى ئەمەلىيلەشتۈرۈشنى باھالاشتا ئۇنىڭ قىلمىشلىرى، ھەرىكەتلىرى مۇھىم رول ئوينايدۇ. I think Professor Manji's question about the good score of your two reports may need just a little exploration. In attending the tribunal twice, were you under pressing request from the tribunal to help, or were you making pressing requests to the tribunal to contribute? سىز ئىككى قېتىم مۇشۇ مەھكىمىگە كەلدىڭىز. ئۇ ترىبيۇنال، مۇشۇ مەھكىمە سىزنىڭ كېلىشىڭىزگە بېسىم قىلدىمۇ ياكى ئۆزىڭىز بىر پاكىت بېرىشقا سىز ترىبيۇنالغا تەسىر قىلدىڭىزمۇ؟ The findings on popularization optimization emerged without me directly having looked for it as part of my research on labor transport. مېنىڭ ئاھالىلەرنى ئىلغارلاشتۇرۇش سىياسىتى ۋە ياكى قايتىدىن ئۇلارنىڭ قۇرۇلۇشىنى ئۆزگەرتىش، مۇشۇلارنىڭ ھەممىسى ئۇ مېنىڭ مەقسىتىم ئەمەستى. ئۇ مەن ئۆزۈم بىر تەتقىقاتنى ئېلىپ بېرىۋاتقان ۋاقىتتا ئۇچرىغان بىر تەتقىقات تېمىسى. مەن ئۇنى ناھايىتى بىر ۋاقتىدا چىققان تېما دەپ قارىدىم. بولۇپمۇ بىز ھازىر مۇشۇ مەھكىمىنىڭكى قىرغىنچىلىققا مۇناسىۋەتلىك ئەھۋال بولغانلىقى ئۈچۈن مەن ئۇنى ناھايىتى بىر جىددىي ئەھۋال دېدىم. بولۇپمۇ قىرغىنچىلىققا، بولۇپمۇ مۇشۇ ئاھالىلەر نوپۇسنى تۆۋەنلىتىش دېگەن. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەن مەھكىمىدىن سورىدىم. مەن بۇ جىددىي تېمىنى بۇ يەردە ئوتتۇرىغا قويۇشنى، بولۇپمۇ قىرغىنچىلىققا مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن بۇنى بۇ يەرگە ۋاقتىدا دېيىشنى مۇھىم دەپ قارىدىم. ئالدىنقى قېتىم ئەمەس، بۇ قېتىم مەن مەھكىمىدىن سورىدىم. يەنى بىر نەچچە سوئاللارنى مەندىن سورىغان سوئاللارغا جاۋاب بېرىشنى. To be honest, not really premeditated. I kind of had it in my mind to revisit the question. جاۋاب بېرىشنى كۆردۈم. The link to the central government. ئەلۋەتتە، مەن مۇشۇ مەركىزىي ھۆكۈمەتنىڭكى بىر نەچچە مەسىلىلەرگە ھەقىقەتەن مۇناسىۋىتى بارلىقى ھەققىدىكى بەزى بىر سوئاللارغا جاۋاب بېرىشتە شۇنى ئوتتۇرىغا قويۇشنى ئۆزۈم نېمە قىلدىم. ئەلۋەتتە، كۈتۈلمىگەن يەردىن مەن يەنە بەزى بىر پاكىتلار، نى ئىگىلىدىم. مەن بۇ مەھكىمىگە نىسبەتەن، مەن مۇشۇ بۈگۈنكى مۇشۇ مەھكىمىدە دېيىش ئۈچۈن مەن ئۆزۈمنىڭ تەتقىقاتىمنى تېزلەتتىم. Emerging from evidence heard this afternoon of a detail I've never heard before. It's never easy to know in cases of state-induced mass violence. مۇشۇ ھۆكۈمەت يېتەكچىلىكىدىكى كەڭ دائىرىلىك زوراۋانلىقنى تېپىش ياكى ئۇنى كۆرۈش ناھايىتى قىيىن. بۇلارنىڭ ھەممىسى ھۆكۈمەتنىڭ سىياسىي ماتېرىياللىرىدىن بىلىنىشى ۋە ياكى بىراۋنىڭ مۇشۇلارنىڭ ھەممە نەرسىنى يولغا قويۇشى، مەسىلەن، باسقۇنچىلىق دېگەندەك. ئاشۇ ئارقىلىق ئاندىن ئۇنى باھالىغىلى ياكى كۆرگىلى بولىدۇ. سىز مۇشۇ سورۇندا ئولتۇرغان كىشىلەرگە The Quran and required her to put it in the butt where سىز مۇشۇ يەردە ئاڭلىدىڭىز، جازا لاگېرىنىڭكى ساقچىسى قۇرئاننى سولانغانلارغا تاشلاپ، ئۇنى تۇالېت قىلىدىغان چېلەكنىڭ ئىچىگە قويۇپ، ئۇنىڭ ئۈستىگە تۇالېت قىلىش شۇنداق نېمە قىلغان. مۇشۇلاردىن مۇشۇلاردىن قارىغان ۋاقتىدا ھۆكۈمەتنىڭكى دىنىي تەرەپتىن بېسىم نېمىشى، بېسىم قىلىشى سىزچە ئۈنۈملۈك بولدىمۇ؟ Since I did not listen to that particular testimony. مەن ئۇ شاھىتلىقنى ئاڭلىمىغانلىقىم ئۈچۈن ھازىر بىرىنچى قېتىم ئاڭلاۋاتىمەن. That the Quran has became a securitized object, subject to sanctioning. خىتاي ھۆكۈمىتىنىڭكى بۇ جىنايەتلىرىنىڭ ھەممىسى شۇ رايوننى بىخەتەر قىلىش دېگەن ئاتالمىش مەقسىتى بىلەن بىرىكىپ كەتكەن. Quite unlikely that a prison guard just happened to have a Quran and happened to bring it into a securitized facility as part of his work, which is highly controlled environment, as we know from the China cables. ئەمدى ئۇ يەردە، مەسىلەن، چاينا، خىتاي ئارخىۋى ھەم شۇنداقلا ئۇ يەردىكى يۇقىرى دەرىجىلىك بىخەتەرلىك ئەسلىھەلىرى بار ئۇنداق بىر مۇھىتتا بىر خىتاي ساقچىسىنىڭكى قۇرئاننى ئەكىرىپ ئۇنداق قىلىش نېمىسى، ئۇ ئۆز ئالدىدا ئۇنداق بولۇشى ناتايىن. چۈنكى ئۇ پىلانلانغان، يۇقىرى تەرەپتىكى بۇيرۇق بويىچە بولىدۇ. As part of one of the many psychological strategies that are being implemented. ئەمدى بۇ يەردىكى يەنە پسىخولوگىيەلىك ئىستراتېگىيەلەردىن بۇ مۇشۇ سولانغانلارنىڭغا يۈرگۈزۈلگەن ئەھۋاللارنىڭ قوللانغىنى. Policy, I find impossible to say. مۇشۇ يۇقىرى دەرىجىلىك سىياسىي بۇيرۇقنىڭ مۇشۇنداق ئەمەلىيلەرگە باغلىنىشىنى يوق، باغلىنىش بارلىقىنى كۆرگىلى بولىدۇ. To the extent that it may be argued that what has been implemented is at variance with the important instructions of President Xi or the will of the central government, then one must assume that those responsible for implementation مۇشۇ يولغا قويۇش، سىياسەتلەرنى يولغا قويۇشنىڭ ھەممىسى، ئەلۋەتتە، شى جىنپىڭنىڭ بۇيرۇقى ھەم شۇنداقلا مەركىزىي ھۆكۈمەتنىڭ ئىرادىسى بىلەن بولغانلىقى ئېنىق. ئەمما مۇشۇنداق، مۇشۇ سىياسەتلەرنى يولغا قويۇشتا ھەرقانداق بۇنىڭغا قارشى چىققان خىزمەتچىلەرنىڭكى خىزمىتىدىن ئېلىپ تاشلانغانلىقى، چىقىرىۋېتىلگەن ئاشۇنداق ئەھۋاللار بولغانمۇ؟ I believe it was the county, possibly, I'd have to look at it. بولغان. Anybody could look it up. It's, I think the نيۇ يورك ۋاقتى گېزىتىنىڭ نېمە قىلىشىچە، بىر چارچاڭ ناھىيەسىدىن بىر ئەمەلدارنىڭكى خىزمىتىدىن تۆۋەنلىتىۋەتكەن ئەھۋال بولغان، دوكلات قىلغان. ئۇنىڭ سەۋەبى، چۈنكى ئۇ بەزى بىر سولاقلىق، سولانغان كىشىلەرنى قويۇۋەتكەن ئىكەن. It may possibly be the only example. Of such a case of an official punished for not fully implementing. مەنچە بۇ پەقەت شۇ بىر خادىم، بىر كادىر بولۇشى مۇمكىن، ھۆكۈمەتنىڭ سىياسىتىنى ئەمەلىيلەشتۈرۈشكە قارشى چىققان. Additional and previously unpublished evidence of some of the strong language, threatening, stern and warning ئەمدى بۇرۇن نەشردىن چىقمىغان، ئەمما بۇ يەردىكى يەنە بىر ناھايىتى كۈچلۈك توندا، يەنى كۈچلۈك بىر ئاھاڭدا دېيىلگەن گەپلەر بار. مەسىلەن، سىياسەتنى ئەمەلىيلەشتۈرۈش، ئەگەر ئەمەلىيلەشتۈرمىسە، ئۇنىڭكى ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقى ھەققىدە. The words of Xi Jinping in early March at the two sessions بولۇپمۇ مۇشۇ 3-ئاينىڭ، 3-ئاينىڭ ئالدىدىكى شى جىنپىڭنىڭكى سۆزىدە ئېيتىلغان شۇ يوليورۇقلارغا قارىغاندا، بۇ سىياسەتلەرنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭكى كۈچلۈكلۈكى ھەم بۇنىڭكى چوقۇم ئەمەلىيلەشتۈرۈشنىڭ مۇھىملىقىنى ئوتتۇرىغا قويۇش ئۇ يەردە ناھايىتى ئېنىق بەلگىلەنگەن. رەھمەت. This brings us to the end of the oral evidence, almost certainly the end of the oral evidence before the tribunal delivers its judgment on the 9th of December in this very building. Before we part, it's not for us, of course, to thank people who perform a public duty, but it is important for the public to recognize, in respect of the performance of public duty first, ئەلۋەتتە، ئاممىۋى خىزمەتنى ئاممىنىڭكى تونۇشى ناھايىتى مۇھىم. An impeccable host for these difficult proceedings. بۇ ناھايىتى بىر قىيىن بولغان مەھكىمىگە، سوت مەھكىمىسىگە باشچىلىق قىلغان باشچىلارنىڭكى بولۇشى ئاسان ئەمەس. مەن بۈگۈن مۇشۇ يەردە شاھىتلىق قىلغان بارلىق مۇتەخەسسىسلەرگە رەھمەت ئېيتىمەن. يەنى بۇلارغا بىز ھېچقانداق بىر مائاش بەرمەي، ھەق تۆلىمەي، ھەتتا ئۆزلىرىنىڭكى چىقىمى بىلەن، ھېچقانداق ھەق ئالماي، مۇشۇ يەردە بولغانلىقى ئۈچۈن ھەممىسىگە رەھمەت ئېيتىمەن. ھەم شۇنداقلا ئالدىنقى ھەم بۇ قېتىمقى پۈتۈن سوت جەريانىدا تەرجىمە قىلغانلارغا، چارچىماي خىزمەت كۆرسەتكەنلىرى ئۈچۈن رەھمەت. سابىت، سىزنىڭكى گۇرۇپپىڭىزغىمۇ، مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا ناھايىتى تۆۋەن ھەق بىلەن، ھەتتا بىكارغا ئىشلىگەن گۇرۇپپىدىكى كىشىلىرىڭىزگە، مۇشۇ ئۆزىنىڭكى ئىجتىمائىي، يەنى ئاممىۋى خىزمەت ۋەزىپىسىنى ئۆتىگەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. بۇ ناھايىتى مۇرەككەپ بىر جەريان بولدى. بۇ يەردە ناھايىتى خىلمۇ خىل شاھىتلار بولدى. بۇلار پەقەت خىلمۇ خىل تېمىلار مەقسىتىدە ئەمەس، شاھىتلارنىڭ ئۆزىمۇ ھەر تەرەپلىمە. ئەمدى مۇنداق ئېيتقان ۋاقىتتا ئاساسلىق گەپنى كۆپىنچىسى ئەھۋالدا مەن ئوتتۇرىغا قويدۇم. This state of ours, chosen to inquire into these matters, as some say it should have done. It is hard to think, ھۆكۈمەتلەر، even if done by fully paid يەنى مۇشۇنداق بىرلا، could have achieved مۇشۇنداق بىر ئەھۋالنى، يەنى مۇشۇنداق بىر پائالىيەتنى ئوتتۇرىغا قويۇش، نېمە قىلىشمۇ ئاسان ئەمەس. مەسىلەن، مەخسۇس تولۇق مائاشلىق ھۆكۈمەت خىزمەتچىلىرى ياكى ئاممىۋى خىزمەتچىلەر مۇشۇنداق قىلسىمۇ، مۇشۇنچىلىك قىلىشى مۇمكىنتى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردىكى ناھايىتى مۇھىم، مۇشۇ سىزنىڭكى رەھبەرلىكىڭىز بىلەن بولغان مۇشۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بۇ پائالىيەتنى ئەلۋەتتە بىز بۇ يەردە تونۇشىمىز كېرەك. مېنىڭچە، سابىت ئەپەندىم، مۇشۇ ئەڭ ئاخىرىدا، مېنىڭچە سىزنىڭكى، قەيەردىن باشلاپ، نەدە تۈگىدۇق، مۇشۇ ھەقتە سىز ئۆزىڭىزنىڭ بىر كۆز قارىشىڭىزنى ئوتتۇرىغا قويۇشىڭىزنى سورايمەن. رەھمەت. رەھمەت، جانابلىرى. مەن شۇنى دەيمەنكى، بۇ ئىشلارنىڭ ھەممىسى مۇشۇ سىلەرنىڭكى پۈتۈن ۋاقتىنى بەرگەن، پۈتۈن ئۆزىنى ئاتىغان مۇشۇ گۇرۇپپىدىكى ئىنسانلارنىڭ، مۇشۇ كونسۇل ئادەملىرىنىڭكى خىزمىتىسىز مۇمكىن بولمايتتى. دوكتور زەننىڭكى شاھىتىنىڭكى ئەڭ ئاخىرقى شاھىتلىقى بىلەن بىز مۇشۇ يەردە بۈگۈن ئاخىرلاشتۇق. 6-ئاي ۋە مۇشۇ 9-ئايدىكى نېمىدە، مۇنداق ئېيتقاندا، 70تىن ئارتۇق شاھىت بۇ يەردە شاھىتلىق قىلدى. My colleague, on the first day of hearing, that he headed the research unit team with over 30 researchers, بىرىنچى قېتىمقى مۇشۇ نېمىدە، مەھكىمە ئېچىلىشىدا 30دىن ئارتۇق ماتېرىيال، 70تىن ئارتۇق شاھىتلىق ۋە باشقا ماتېرىياللار، پاكىتلار، تەتقىقاتلار يىغىلدى. ئۇلارنىڭ ھەممىسى قايتىدىن قاراپ چىقىلدى، ئۇنى بىرلەشتۈرۈپ، ئۇنى تەتقىق قىلىپ، ئاندىن ئۇنى مەخسۇس بىر سانلىق مەلۇمات ئامبىرى قىلىپ بىرىكتۈردۇق. ئۇنىڭدىن باشقا 500دىن جىق پاكىت توپلايدىغان پاكىتلىق ماتېرىياللارمۇ يىغىلدى. 39 شاھىت بۇ قېتىمقىدا، 30 نەچچە شاھىت ئالدىنقى قېتىمقى مەھكىمىدە شاھىتلىق قىلدى. ئىككى شاھىت بىخەتەرلىك سەۋەبىدىن شاھىتلىقىنى قايتۇرۇۋالدى. پۈتۈن مۇشۇ بېرىلگەن باياناتلار ھەم بايانلار ھەممىسى، ئەمما چۈنكى ۋاقىتنىڭكى ۋە باشقا تەرەپتىكى چەكلىمىلەر تۈپەيلىدىن بۇ يەردە ھەممىنى ئوتتۇرىغا قويمايمىز. مۇشۇ مەھكىمە ئەزالىرى ھەم شۇنداقلا خەلقىمىز كېيىنكى ۋاقىتتا بۇلارنى نېمە قىلىدۇ؟ مۇشۇ كونسۇلنىڭ ئۆزىمۇ 100دىن ئارتۇق ئاكادېمىكلار ۋە باشقا كىشىلەر تەرىپىدىن ئالاقە قىلىندى. 40تىن ئارتۇق مەتبۇئات ۋە باشقا تەرەپتىكىلەر بىز بىلەن ئالاقە قىلدۇق. 40. مانا مۇشۇلار ھازىرغىچە قەدەر ئىستاتىستىكىلىق ئۇچۇرلار، ئەمما مەسىلە نومۇر ئەمەس، يەنى سانلىق مەلۇمات ئەمەس. سىز بۇ يەردە شاھىت، باشقىلار ھەرقانداق بىر كىشىلەردىن قارىغاندا شاھىتلار، يەنى شىنجاڭدا يۈز بېرىۋاتقان قىرغىنچىلىق ھەققىدىكى شاھىتلارنىڭكى گېپىنى ئاڭلىدىڭىز. دېمەككى، بۇ يەردە بولۇۋاتقان ئىشلارنىڭ ھەممىسى شۇنچىلىك كۆپ ئىشنىڭ بىر قىسمى ئەمەس. ئەمەلىيەتتە نۇرغۇن ئەھۋاللارنىڭ بارلىقى مەلۇم بولدى. دېمەك، بۇلارنىڭ ئەھۋالىدىن رايونغا بېرىپ تەكشۈرۈش ئېلىپ بېرىش ۋە ياكى شۇ يەردە كۆرۈش مۇشۇ ئەھۋاللىرىنى ۋۇجۇدقا چىقىرىدۇ. مۇشۇ پۈتۈن ئومۇميۈزلۈك مۇشۇ جىنايەت ھەم قىرغىنچىلىقنىڭكى تولۇق بىر ئەھۋالىنى بايان قىلىش ئۈچۈن مۇشۇ پۈتۈن ئەھۋاللار، يەنى بىزنىڭ ئالدىمىزدىكى پاكىتلار ئارقىلىق مۇشۇ ئەھۋالنىڭ قانداق بولغانلىقىغا خۇلاسە چىقىرىمىز. ئەلۋەتتە، بۇ خەلقئارا قانۇنلارنىڭ پىرىنسىپلىرى ھەم كىشىلىك ھوقۇق قانۇنلىرى بويىچە بۇ خۇلاسە چىقىدۇ. بۇ، ئەلۋەتتە، مۇستەقىل كونسۇللار ھەم شۇنداقلا مۇستەقىل مۇتەخەسسىسلەر تەرىپىدىن خۇلاسە چىقىدۇ. Being arbitrarily arrested and detained without any warning, often upon arrival at the airport or in the confines of their home. On some occasions, witnesses were asked to report to the police station. Mihrigul Tursun arrived from Egypt with 3-month-old triplets. مېھرىگۈل تۇرسۇن مىسىردىن ئۈچ بوۋاق بالىسى بىلەن كەلگەن. ئايروپورتتا بالىلىرىدىن ئايرىپ، ئۆزىنى سولاپ، قىيىن قىستاققا ئالغان. She says, "I was interrogated non-stop for 3 days. I faced torture. I was sat on tiger chair." ئۇ قىز دېدىكى، ئۈچ كۈن توختىماي قىيىن قىستاققا ئۇچرىغانلىقى. I have witnessed nine women who died in the camp. Abdul Wali Ayub was arrested, tortured, interrogated for hours, and gang raped by prison guards. ھەم توققۇز ئايالنىڭ ئۆلگەنلىكىگە شاھىت بولغان ئابدۇۋەلىنىڭ گۇرۇپپا باسقۇنچىلىققا ئۇچرىغانلىقلىرىنى بايان قىلدى. He says, "I was chained like that, and I was in that position for 7 months. Our people have become like cattle." The witnesses testified as to the horrific conditions of the camps, the overcrowding, lack of sanitary facilities, food, water, and sleep deprivation, beatings, sexual violence, and other forms of torture, including in that recurring space, the dark, the tiger chair, the water prison. The two camp teachers, Gulbinar Sadiq and Saira Golsayfte, provided you with detailed testimony as to the camp's conditions and how prisoners were brutally treated from the viewpoint of an outsider. Saira Gol gave detailed accounts of sanitary conditions and the stench of the cells due to lack of proper toilet facilities. She said, "We always heard terrified sounds of people crying, screaming, and begging for help, saying, 'Help me, save me.'" They both confirmed the existence of dark room, where there were no cameras and a tiger chair. They stated that they could see blood dripping from the bodies of the prisoners tortured, that some detainees never came back. Evidence of sexual violence and rape were retold by many witnesses, including today's witness, Gulzir. The guards favored targeting female detainees and female-only camps. Saira Gol also told you of the horrific gang rape of a young girl by the guards in front of the eyes of all detainees. The prisoners were routinely and extensively medically tested. No one received the result of their test, and no one found out why they were tested. The prisoners were forcibly given pills and medicine that caused them hallucination and loss of memory, and stopped, in case of women, their periods. We also heard witness testimony on forced abortion and murder of the babies born as a result of so-called illegal pregnancies. None of the prisoners were properly charged at the time of their arrest or soon thereafter. There was no due process. No lawyer or legal representative could attend, and no subsequent competent court or court hearing that dealt with their cases. The allegations under the terrorism veneer did not reach the level that can be recognized even as misdemeanor in the legal systems that you are familiar with. Saying or texting "Assalamu alaikum" in Xinjiang may condemn you to 10 years in prison. Organizing language classes in Uyghur, having a copy of Quran or a prayer book can be fatal. Any inclination to have a say or more say in the affairs of your region will be brutally suppressed as splittism or separatism. A crime, I must say, that half of the population of These United Kingdoms can be accused from London to Harrogate, Edinburgh to Cardiff, and Belfast. The 40 experts you heard, the leading expert in their specialized field, covered all areas of your mandate. You heard about the hundreds of detention facilities in many forms that have been constructed or under construction, as identified through satellite images. The destruction of mosques, shrines, and religious sites. The recruitment of 150,000 inexperienced guards to provide security at the camps. The surveillance system that makes Orwell's 1984 seem benign. Integrated Joint Operating Platform cannot detect ethnicity and anxiety. It can independently issue automated instructions to arrest suspects showing apparent signs of extremism and splittism. You also heard about slave labor. Today, Gulzira told you that she was paid 1 pence a day for making 10 gloves. Extensive birth control, forced abortion, and forced sterilization, which has had dramatic effect on the decline of the population growth in Uyghurs and other Turkic population of Xinjiang. You heard about the massive state-facilitated migration of Han Chinese to southern Xinjiang for apparently optimization and various forms of democratic manipulation. Children were separated from the families and given to state care under residential projects. New Han family members are introduced under the banner of love and friendship to harass the peaceful residents and take advantage of their hospitable nature or sometimes absentee husbands who have been in the camps. The experts provided detailed activities of the PRC. You were also advised on the issues of law by prominent experts in the field. It is impossible to summarize the evidence in this limited time, and I can only direct you to the written evidence and the transcript. Knowing the limitation of evidence publicly available, the Council, from the early days of establishment of the tribunal, approached PRC through its embassy in London. Copies of numerous letters written to PRC has been provided to the tribunal. In Council's letter of 11th August to the PRC, 50 questions were posed. None have been responded or acknowledged. Council also approached governments of the UK, the United States, Japan, and Australia. None provided any evidence. A request under the Freedom of Information Act is still pending with the UK government. We are also awaiting a response from the Australian government. And for these reasons, Mr. Chairman and the tribunal members, we request that the evidence should not be closed, and so we can submit further evidence if these are provided. While the PRC had not provided any direct response to the allegations that are raised against it, it indirectly have provided some answers that I will briefly refer to. First, the PRC formally sanctioned this tribunal, its chairman, and anyone associated with it. The PRC also sanctioned other individuals and firms, including the Essex Court Chambers, on the charge of providing a legal opinion, Baroness Helena Kennedy, QC, Adrian Zenz, and other critics and experts. Secondly, in a press conference organized on 29th August, the PRC maintained that no crimes of any sort are being committed against the Uyghurs or other Turkic minorities. Xinjiang Uyghur population has been increasing at a rate faster than the region average rate. Family protection planning laws of the PRC are applicable to the Uyghurs in the same way as the other citizens. And in fact, they are more lenient for the ethnic groups other than Han Chinese. The allegation of illegal detentions are fabrication and lies by paid agents, actors, actresses, and that alleged detention centers are voluntary and provide vocational training as part of a de-radicalization program in Xinjiang. The use of contraceptive had been voluntary and or otherwise in accordance with law. The labor programs are in accordance with law or otherwise voluntary. The rights and interests of Uyghurs and other ethnic minorities have been fully protected. Physical examinations at the cost of billions of yuans have been initiated to improve the health and prosperity of the citizenry. Thirdly, the Chinese government also set up another press conference on 23rd of June 2021, following the conclusion of the tribunal's June hearing, and attended by very high officials of the central and local government. And it maintained that, A, the tribunal is illegal, not a regular judicial process. 115,000 pounds was paid by World Uyghur Congress to Sir Geoffrey Nice, a notorious human rights abuser and a British spy. World Uyghur Conference is funded by the US National Endowment for Democracy. Thirdly, China was given the presumption of guilt by this tribunal, and the evidence is falsified. The witnesses are paid actors, and in relation to some specific witnesses, China alleged Sayragul left the country illegally, suspected of loan fraud, and never taught in the training school. Tursunay Ziauddin, according to her brother, was never subjected to forced sterilization. She has no fertility, he says. Shamsinur Opor is a liar, according to her younger brother. Zumrat Dawut has never been in any camp, according to her brother. Mihrigul Tursun was never in the camps, according to her brother. And so on. And finally, on 9th September, just last Thursday, another press conference was organized by the PRC. PRC now maintains that Xinjiang human rights situation is irreproachable. China continued its attack and to harass the witnesses who had agreed to give evidence. This week we lost two of our witnesses because of the harassment by the Chinese government. They withdraw their statements that was submitted to this tribunal with the very intention of giving evidence, but because of the pressure on them, they both had to withdraw. As the chairman mentioned that in the beginning of this hearing, due to safety concerns of the witnesses and their family members, the council decided not to further pursue the allegations that were leveled against our very brave and honest witnesses. Although, in a letter to the Chinese ambassador in London, we invited the family members who had appeared on the June 23rd press conference to appear before this tribunal and give evidence, and asked the Chinese government to guarantee their security. As always, no answer was received. It is unfortunate, Mr. Chairman, tribunal members, that PRC refused and continued to refuse to cooperate with this tribunal in any meaningful way. Our last invitation for PRC to attend this hearing was sent yesterday, as Mr. Chairman referred to. You may ask, although you may not draw references, why the PRC needs to hide behind security and state secrecy, refusing to show, not only to this tribunal, but to the world, what is happening behind the barbed wires in detention facilities. Our witnesses, including the policemen who have given evidence to this tribunal, have been attacked and harassed viciously by the PRC. The press conferences show the enormous costs that our brave witnesses have paid in order to let the world and yourselves know what has happened to them and their inmates and the horrors of the detention facilities. Invariably, their family members took the brunt of the PRC retaliation, and some have paid it with the ultimate price. I will ask you to please bear in mind the courage and fortitude of our witnesses and our obligation to them when you deliberate about this evidence. Thank you. Thank you, Mr. Chairman. Thank you, tribunal members. Thought of as your team. I intended to include the operational team, the researchers, and the ushers. And it's not unreasonable for the ushers to come last, because they will guide you out of here and home. For this tribunal is now adjourned until the 9th of December. ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقىتتا تەكرار خەيرلىك بولسۇن. ئەزىز قېرىنداشلار، خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى 9-ئاينىڭ 10-كۈنى ئەتىگەن باشلانغان ۋە 4 كۈن داۋام قىلغان ئىككىنچى قېتىملىق سوتى مانا بۈگۈن مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلاشتى. مىللىتىمىزگە خەيرلىك بولسۇن، ئەزىز قېرىنداشلار. بۇ ئىككى قېتىملىق سوت كوللېگىيىسى جەريانىدا، سوت كوللېگىيىسىنىڭ ئىككى قېتىملىق سوت جەريانىدا، شۇنداققۇ دەيمەن، بەختىيار ئەپەندىم، جەمئىي 80 چەت ئەللىك ۋە شەرقىي تۈركىستانلىق بولۇپ 80دىن ئارتۇق كىشى گۇۋاھلىق بەردى. ئەزىز قېرىنداشلار، بۇ ئىككى قېتىملىق سوتتا گۇۋاھلىق بەرگەن پەقەتلا لاگېر شاھىتلىرىنىڭ سانى 12 نەپەر. بۇلارنىڭ ئىچىدە ئۇيغۇر، قازاق ۋە ئۆزبەكلەر بار. ئۈچ مىللەتكە مەنسۇپ، ئەزىز قېرىنداشلار. بۇ جەرياندا سىلەرمۇ كۆردۈڭلار، بىراز بۇرۇن باش سوتچى جېفرى نايس بىلەن سوتنىڭكى باش ئادۋوكاتى ھامىد سابى ئەپەندىمنىڭكى يېپىلىش نۇتقى بىلەن بۇ سوت رەسمىي ئاخىرلاشقان بولدى ۋە سوت بۇنىڭدىن كېيىن يەنە قايتا سوت ئېچىلمايدۇ. جېفرى نايس ئەپەندىمۇ بۇنى جاكارلىدى ئالدىنقى كۈنى. بۇ ئىككى قېتىملىق سوت بىلەن بۇ سوت شۇنىڭ بىلەن تاماملانغان بولدى. بۇنىڭدىن كېيىنكى باسقۇچ شۇ 12-ئاينىڭ 9-كۈنىگە قەدەر بۇ سوتنىڭ ھۆكۈم چىقىرىش خىزمەتلىرى 12-ئاينىڭ 9-كۈنىگە قەدەر ئاخىرلاشقان بولىدۇ ۋە 12-ئاينىڭ 9-كۈنى ئۆتكۈزۈلىدىغان چوڭ بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا سوت ئۆزىنىڭ ھۆكمىنى ئېلان قىلىدۇ. ئىنشائاللا، مىللىتىمىزگە پايدىلىق بىر ھۆكۈمنىڭكى چىقىشىنى ھەممىمىز ئارزۇ قىلىمىز، ئۈمىد قىلىمىز ۋە دۇئا قىلىمىز. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، مەن مۇشۇ خەلقئارا ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭ قۇرۇلۇشىغا ۋە ئۇنىڭكى خىزمەتلىرىنىڭكى تەرەققىياتىغا ۋە بۈگۈنكىدەك مانا ھالغا كېلىشىگە ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ياردەم قىلغان پۈتۈن قېرىنداشلىرىمىزغا تەكرار-تەكرار مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ۋە مۇشۇ سوت، ئىككىنچى قېتىملىق سوت باشلانغان 4 كۈندىن بۇيان ئېكران ئالدىدا ئولتۇرۇپ، مۇشۇ سوتنىڭ ئەمەلىي ئەھۋالىنى كۆرگەن سىلەر ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلىرىمىزغىمۇ تەكرار-تەكرار ھۆرمىتىمنى، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئاباي ھۆرمەتلىك جېفرى نايس ئەپەندىمۇ دېدى، ئەگەردە دۆلەت مەمۇرلىرى بولغان تەقدىردىمۇ پەقەتلا مۇشۇنچىلىك ئاچالايتتى بۇ سوتنى. لېكىن نۇرغۇنلىغان ھەقسىز ھەم ناھايىتى ئاز ھەق ئېلىپ ئىشلىگەن بىر تۈركۈم كىشىلەرنىڭكى زىچ ھەمكارلىشىشى بىلەن ناھايىتى يۇقىرى سۈپەتتە بىر سوت بولدى. بۇنىڭ ئۈچۈن بۇ سوتقا قاتناشقان بارلىق كىشىلەرگە ھەم ياردەمچىلەرگە رەھمەت دەپ. دېمەك، بۇ سوتنىڭكى خەلقئارا بىر دەرىجىدە بۇنداق ئېچىلىشى ناھايىتى ئاسان ئەمەس. چۈنكى تۇنجى قېتىملىق سوت، ئۇيغۇرلارغا خەير تىلەيمىز. رەھمەت بەختىيار ئەپەندىم. ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلار، بىرازدىن كېيىن، يەنى لوندون ۋاقتى سائەت 9دا بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن بۇ ئەنگلىيە پارلامېنتىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ قوبۇل قىلىنىشىدا باشلامچىلىق رول ئوينىغان ۋە بۇ سەۋەبتىن مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ ئېمبارگوسىغا ئۇچرىغان نۇسرەت غەنى باشچىلىقىدىكى بەزى پارلامېنت ئەزالىرىغا تەشەككۈر بىلدۈرۈش مۇراسىمى بولۇپ ئۆتىدۇ ۋە بۇنىمۇ سىلەر كۆرۈۋاتقان مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىدىن بىرازدىن كېيىن نەق مەيداندىن تارقىتىمىز. ئەزىز قېرىنداشلار، بۇ پۇرسەتنىمۇ قاچۇرماڭلار. بىرازدىن كېيىن كۆرۈشەيلى. تەكرار، تەكرار يەنە مۇشۇ سوتنى قوللىغان ۋە مۇشۇ سوتنىڭ مۇۋەپپەقىيىتى ئۈچۈن، شاھىتلىرىمىز ئۈچۈن دۇئا قىلغان، ياردەم بەرگەن ماددىي مەنىۋى جەھەتتىن پۈتۈن قېرىنداشلارغا تەكرار، تەكرار رەھمەت. مىللىتىمىزگە خەيرلىك بولسۇن. خەير خوش. خەير خوش، يېرىم سائەتتىن كېيىن كۆرۈشەيلى. سائەت 9دا دەپ پەرھات ئاكام خاتا دەپ قويدى. يەنە يېرىم سائەتقىچە بىز يەنە بىر زالدا، مۇشۇ چېرچ ھاۇسنىڭ يەنە بىر زالدا، يەنە 15 مىنۇت، يېرىم سائەتقىچە يەنە بىر زالدا پائالىيىتىمىزنى باشلايمىز. خەير. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار، خەير خوش.